Aka Elmas سلام علیکم بچه شما در جون او میگه شروع نمیره هم اکثر شما در جون افیر ناو ساردوده میمی جگ میونه شدی آدم‌ها جمع میکنیم اکا الماجو شما شیرینار زنده و شکل کانالمون تشریف آوردی و قدردانیمون کردی این نارد میشه بچه نارد بینم شما اکا شما دی او اکا ایمان تکمان لبوی بریم و رقم میگیریم تمام اکا جون سه و چهار اکا جون اختار اکا الماجو این نورو که 60 شه بچه در نورو اکتا میخواد کدام میگیریم بوزه دام میگیریم فلان Odama cam ekimi nara dün akayma na akodan khidrun 2 milyon şifre sardan bugün na altı sardında mere makacım mere mami odam cam kiş kan tarakkine avalda kan tarak odama toya ba khabar mekin ki bu iflas sardun و من میگی شیر پرنگا هم و دربال بازی دوام میدیم این نار تومن شیره نار تومن اکه ایرمان شما چه باشه این نار تومن شما شیره نه هم خسخ شما دین یک گلا داو تا کدمی کفون سار کدیم میره شیر پرنگو میره ama kısa kışamadayım, ama kısa kışamadayım. Ama kısa kandayız mı? Ama kısa kışamadayım. Verin şey falan, go verin. تو توانی دوستان را گم مکن اکه ایرماجان همینجا و یک جان من اکه ایرماجان شیپن همینجا دی بریم درچه نار تومینو شروع نار تومینو او اکه ایرمان نار بینو مخی نار بینو اکه هزار رو برد اومد اکه ایرمان پول دوما شیپن پول دوما میریم اکه ایرماجان دماغ جداد میکنیم اکه جون اکه ایرماجان دماغ جداد میکنیم یک ادامه فایرال میکنیم شیپن نه ادامه فایرال میکنیم بوده دوام میتونیم نه بوده دوام میتونیم بریم او میگه شروع نه او میگه شیپن او این نار تومین اکه جون ما هم کسا شما دی هزار روبل اکه ایرماجان اومد اکه ایرمان هزار رو اومد من سیلکای پادلیت میکنم ادامه دعوت میکنم اکه جون Odam dura şirparan buzaya sar metin. Odamı duran buzaya sar metin şeyler. Şoma şirparan şoma değil. Nar mümkün kama yakın bu firmanın obod mekanizması şeyler. Malum ki şirparan buzingari. Nar bina. Mo boş mu mefakne şirparan go. Benami ma padarim mişkoy huzura narad mimuriyad. Tu kaç tolunu bat mesela. O pazini Akkoy buzingار da ya rakita çakarsın silkoya. میبینی که همه در اومد دیگه او بازی مومه دایر جخشنبه همه وقتی میبینی مردم به کورای تمام دیگه چند خیلی میتونی بازی کنی این نه تامین شیر پرنگو بریم خوش آمدی شیر پرنگو همه کسخلی همه کسخ خوش آمدی شیر اینا همه کسخ خوش آمدی شیر اینا همه کسخ خوش آمدی این نار تومینو ادامو اومده سمجو در اومده سم همه کسخ خوش شیر پرنگو رقموی خوری داریم شیر اینا رقموی خوری داریم اکا جمعه رقم یک 2 7 6 5 خوریه بریم شیر اینا او میگه شیر پرنگو او میگه شیر اینا بریم اکا جانو شیر پرنگو بریم بوزی من نکنیم ادامو که جا شدینش او این از آدم بوزیگر رکته کسی که بودورم با کله پوست بجنگان کله پوست بجنگ خطکه علمتیمو بریم شیر پرنگو بریم این نار تومبینم این نار تومبینم شیر پرنگو نار تومبینم Odan جمع saat çıkan tahkin edda toya mardım ve duranım iş medura imi keşkez bu iş medura iş medura ki meşkenesem ya cam şu an ki ben mi bozu davam tya hangi har bo va diyan ki nim pas bir ki mardım da o şerdi so şer falan mardım da o şerdi so ben şer inar merim nar tominu khuşam şer falan o khuşam din neyse agam akoy bozingar ne şer falan go akoy bozingar ki coşuyan akoy bozingar ki coşuyan neyse agam o da bozingar ki dura bujangim kala pus bujangim kataka elmad neyse agam bozingar sakh bujanga aka elmad neyse agam bozingar sakh ki bujanga milyon piyoni aka elmad milyon piyon şuna mişkana
Okej, ma buzingare, naredbim aka. بریم دالش برش من نمیکنیم مدیر او اونجا کنم خیلی حال میبینی یاد در اومدن دیگه تمام دیگه با خلاصگار و آدم خوب زور میشه او میگه شری نه او ای نار تو میشه شری او نار تو میشه من شری نار میریم اکوهای بوزینگارا و شما بگیدی گفتین عبدالعزیز میگه از دیگه و ماسکویت گیدی اکوهای بوزینگار ما در افیر شما در کجایین من شری پرانگو من دالشی نار تو میشه شری نار اقلا دا اوتار کلمه کفون او اکای معروف او من برداری کانالم خوشم آلی شیر پالان این نارد بیم اکا بگیدی گفت عبدالعزیز چوکای شیر نه داکی جای کجانی ما او میگین شیر پالانگو او میگین این نار تومین شیر پالانگو نار تومینم او میگین شیر نه او اکای معروف جون افیر ناو ساردن رقمی خولی های اگه من رقم بگیرم تا شیر پالانگ اگه من رقم بگیرم تا میریم او میگین شیر نه او اقلا دا اوتار کلمه کفون آسار کدیم گاوه سکه مارجونی ما زنده و شیر پران سلامتی دوشه شیر دار سلامتی داره کانسات خان داره کانسات خان نارد بیم شیر نارد بیم میره شیر پران گو او میگن شیر نه او اقلا دا اوتار کلمه کفون آسار کدیم یا که معروف دینه نبودی دا بگا ولی ساعتی هم 5 اون نشو ورد بوزیجون شده بوزیجون بعد این ساعتی 5 بود 4 بود اون شوور همه بوزینگار خلاب زده سنت جون این ورای هم میبینی یه اکای ایش نبافتی خدمتش هی بارومات کردی قطعه که محموده اکای شیر کسا میشه اکای شیر هم چی بارومات کرد اکای باخه دینا هم 5 4 بوزینگار خپیدم ترینکه تو استولا دیگه دیگم کاسه دادم اون شوورا تا آخیره میبینیم شیر اینا ما با شما روحان جسمان شد پلاگو میفخریم شیره نه ما با شما روحان جسمان میفخریم ای نارتون بینم شیر پلاگو نارتون بینم ها کمو کور اونا کدیم فضلیس اونا کدیسیم اکو مدام بوزینگار کشیده که خواهی بیاین بگیده مردم خوبین دینا که معروف فضا بودی در کانال ما بافتیم دینا بوز نکرده یا کام بوز کرده بود یا درو ما کجا کو در کدوم کانال حافظه بود که احتمال معروفون دینا در کانال ما قبلا بودن دی بگیم حافظه در کانال ما بود نیست عمیق در کانال ما حافظه را بودن یا کجا آن دینا اکای ایش نبودیم اگم او جوی خلاص اکای ایشون برای تل بوش خلیای اکای هر امی سه و چهار او اکای ایشون جون رقمو خلیای نه افلاس هاردو ما کجون ودام دعوت کردیم شیر پلان ودام دعوت کردیم کدومشو بگیم اکای ایشون سخان کاکا 3 و 5 محکمه تموم میریم او میگیم اکای ایشون او میگیم 2 5 اگی اکای ایشون 2 5 اگی شیر بچا اینا 2 5 اکای ایشون این نارد بیم اکای ایشون جون نارد بینم اکای ایشون جون اکتا میکنیم شیر پلان اکتا میکنیم اکای ایشون دینا یک کای فوتا گرفت رفتیم دابوزیان نه وقت گفت سعودو که دینا اکای ایشون بارومات کرده بو کانال ای خوشم اومده شیر اینا هم اکسا خوشم اومده شیر پلان گو رقم 1 هاف 6 مخولی شیر پلان گو رقم 1 هاف 6 مخولی مونده کو گو رقم گیری واسه که دتا ثبتش بگم که بازیمونو بدونیم این نار تومین شیر پلان گو نار تومین هم خسخ شما شیر نار هم خسخ شما اکیش جو شما شیر بچا گی گلا دا او تا کلمه کفون سال کلمه نار تومین که محمود که جو خطا که ایشنه بو کاله کوزان گینا گینا بزنه این نار تومین شیر پلان گو نار تومین من شیر نار گلا دا او تار کلمه کفون سال کلمه
میریم اکا ایشون جون شیر پالان بابا یک شما اکا علمات دامجه شیر بچا اکا علمات بوی شیر پالان ویزدیس براد موی هم خون هم شاه او میگیم شیر پالان گو او ایما اوی نارد بیم اکا علمان رحمت کشیداد کلیسی شیر بچا نارد بیم اکا جون این اکا ایش نرانگی خیلی بوزینگاری سخت های اکا ایش نه بوزینگاری سخت های در رقم یا بگیر دیگه درگان کس بوم نمیتاشه بگیر دا کارت خطیر بویش کرد دل بوی بارد دل بوی چه اکا ایشین میدوره اکا بیاد بوزینگاری سخت های اکا ما خطر کنمی بسوز میکنم نه شیر پالانگو اکادمی یارک من واتساپ پول من میگم دارم پادیل سکه سانسیلی کورا شیر بچو یا ما اکا دعوت میکنیم اکا بگو فترة دعوت با طرف کوری حق بگیریم دعوت نه شیره نه یا مخسخ شماده این او میگیم شیر پالانگو اکایف اکای ایشون جون شیر پالان میجه دای اکای ایشون شیر پالان او میگیم شیر نار او میگیم این نار تو میگیم شیر نار تو میگیم نه شیر نار اکاجونو میدونیم رقم میگیم شیر پالانگو رقم یک هفت ششمون خولی مونده رقم یک هفت ششمون خولی شیر پالانگو میدونیم بوزی اگر گار بکنیم بوزی دیگه دویده رفتن میگیره دیگه تا اونی دوستان رو گم نکن شیر پالانگو دوستان مهربون رو گم نکنید در جهان به دوست بودن مشکل است شیر پالانگو مشکل از اون کسان رو گم نکن ای دوست بیا که همدرد شویم ای دوست بیا که همدرد شویم ای دوست بر پدرت نالد یا اکای ایش نیمو که جو شد اکای ایش میگی دی بسیار درودی اکای ایش شیر پالانگ همینجا اکا جون اکای ایش همینجا شیر نار من شیر نار مریم او میگیم شیر پالانگو او نار تون شیر نار اکا ناو سید کنم خالی بود شاده پادیل سکدم اکا جون ما اکا زویش در بوزینگارو میکنن یا خشم بوتان میدورن اکا چی میگیم خشم که بوتان میدورن شیر نار خشم که بوتان میدورن او میگم شیر نار benim dal şehri nar benim dal şehri nar tomunu şehri palango ey gılada o tar kademi kafana sar kadem ey gılada o tar kademi şehri palango kafana sar kadem benim şehri nar hasta koy rakam gir şehri palango rakam بگیریم şehri nar akadonu şehri palango rakam yak hav şaş mı da خولیا şehri palango bu arada aslında bütün işi çok basit şehri palango rakam yak hav şaş mı خولیا koy rakam gir مرحمت میدونیم رقم میگیم او میگیم شیر پالانگو او میگیم شیر نه اکادمو رقم یک هفت شش مخوله شیر نه این اکه ایش گفتیم اکه ایش نوزی پولش اومد این نارد بینیم اکه ایشن نارد بینیم اکه او میگیم شیر پالانگو او میگیم اکه ایشن یون پولو دومد اکه ایشن پولو دومد شیر بچه اکه دماغ اکه جداد میکنیم افیره بود کدن در کلا شیر پالانگو دمون نام افیره گیرون کنگیم برای یکم خودمون میرم شیر پالانگو برای یکم خودمون میرم شیر پالانگو شیروی نه برای یکم خودمون میشه
مرن شروع نه همه کسا خوش آمده شیر پلنگو همه کسا خوش آمده ایم گلا دا او تار کدیم کفون اصحاب کدیم نارتون میشه پلنگو نارتون بینم مرن شروع نار مرن وکا ما اکادمی رقمی کدامای بزرگی ما روزانه که جون میشن نامعلوم و شاو و شیرات امیرسان میگم مورد بزرگی نگرفتی آخری نمیروز روی میتون بتونیم بازی باریم شما شیر نار نمیشه پلنگو مرن دالشی او نارتون میشه نار گل da böyle автомат میپرن تاق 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 مرن شروع نار مرن دالشی نارتون میشون اوه اکا ایشی تا هفت میگی اکا ایش واسه رقم بوز میکنی یا هفت گیرت اکا میسه اکا ایش اینجا سالسمون نمیشه شیر پلنگ ولی او میشون اکا جون نه ایش را ساردگیم و او جامش خدمت میدونی که اکا کانالی و چای کانالای یا کی جامشو دیگه فقط او چیرات دیگه تموم ای نارتون بینون شیر پلنگو شما شون شروع نار شما داره کنسول نور دیدتون توجی سال شیر پلنگو میگن که گلت او تار کردین کفون سال کردین من شروع نار گلت او تار کردین کفون سال کردین ای گل دا بولوی هفت بون توی دورا تا تاون دوستان و 2.5 بی او تمام اکایشون جون 2.5 مکا او میگن شیر پلنگو او میگن شروع نار من شیر پلنگو دالشی کنی می که اون پدری تمام شدیم اکا جونو ایمون پدری کدیم شدیم اکا ادامه اجداد میکنیم بودرویم پراوینا اکا جونی ما ولی پراوینا بودورا رقم بگیرم اکا جون رقم یک شش مخوله شیر پلنگو رقم یک شش مخوله این نارتون بینم شیر پلنگو رقم یک شش مخوله میری شیروی نار اکوی رقم گیر رقم یک شش مخوله شیروی نار گل دا بولای автомат شیر پلنگو автомат نپره تاق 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 این نارتون بینم میری شیروی نار گل دا او تا کدیم کفون از سا کدیم میری شیر پلنگو میریم دالشی اکا جونو دو رقمی خولی دوریم شیر پلنگو یک شش خولی های او میگین شیروی نار میریم او میگین پلنگو میریم او میگین میریم شیروی نار اکا جون چی شینوسی دومی و بوزینگار دوشون پدلیسشون کدم شیروی نار رقم یک شش مخولی های شیر پلنگو رقم یک شش مخولی های اکای بوزینگار مرحمت میداریم بوزینگارو یک نونویست اکا جون چی شینوس دو چی شینوس دو چی بوزینگار دوش مکدون ترکتش مکدون تغذیه میبینه که چند پاس میدونم شیروی نار رقم یک شش مخولی مونده شیر پلنگو میریم او میریم اکای ایرمات شیر پلنگ اکای ایرمات که باشی رقمی 3 و 4 گیرتگر کجون ببینیم چند سو خدا کرده او شیر پلنگو رقم یک شش مخوله شیر پلنگو بوزینگارو رقم یک شش مخوله میری شیروی نار او میگین شیر پلنگو او اکا ایرمات هزار کدای نمونت اکا جونی ما هزار برو کدای دو کارتامı دوریم خواهد هزار تومن bu neyse ben kadema minus sonuçunu akay eşim mi akay eşim rakami 2 5 7 dolarda hazır karay شیر پلنگو او میگن شیروی نار رقم یک شش مخوله اکوی بودینگار رقم کسیسه بودینگار رو بودین دادویر شیر پلنگو رقم یک شش مخوله اکا جونی ما شیر پلنگو این هم مدام پدری سکن کش داد میکنه که تمام بودون شیروی نار اکا جونو رقم یک شش مخوله شیروی نار
او میگه شیر پلنگو او گلا داو تا کنیم کافون تا کنیم جوش این مردیمو این ناتون اکایشون جون اکای الماجو خشار شیر پلنگو او اکادونو رقم یک چشم خوله شیر نه رقم یک چشم خوله شیر پلنگو رقم یک چشم خوله اکوی بزرگار یکم کسیستا شیر نه میره شیر پلنگو رقم یک چشم خوله این ناتون شیر نه اکادونو بزرگار شیر نه رقم یک چشم خوله اکادونو رقم یک چشم خوله نستا اکوی بزرگار چی میگه سلام علیکم نیست شیر پلنگو او اکادونو ما یک جوش این مرد ماجای فیل برو مادیسن همه کسا او شیر نه رقم خولی داریم اکادونو رقم خولی داریم شیر پلنگو بین شیر نه رقم یک چشم خولی اکوی رقم گید حتی بیا رقم خولی میبود میرفتم دو رقم خولی نمیشه رفتم شیر پلنگو رقم یک چشم خولی شیر نه او میگه میره شیر پلنگو رقم یک چشم خولی اکای بزرگار نیستن که جوشین به شیر پلنگو خوب دمونه شیران او میگه میشه مردم و خوب میخزین اکادونوی ما خوب میخزین شیر پلنگو و خوب میخزین میره شیر نه گلا داو تا کدین کفون از سا کنه شیر پلنگو گل دوله تریزا کسا کارتوش 80 روبله ما میگیرن کلا سر و گوشش بریزا او ای نارتون میدونه شیر پلنگو دو کسان دلایکا ای نارتون شیر نار زنده وشین شیر پلنگو زنده وشین اکادونوی ما شیر پلنگو اکوی رقمگی یکم خسته رقم یک شش مخولی های اکایشون جون اکای مجا که یک دمک میرسه و گدام جام کنه شیر پلنگ آدمو که بود دوران تمام یا سیرکای پافتنی یا سیرکای بینن نمیشونی که نشون کشتگی شو برا مرین شیر پلنگو شیر نار گلا دا او تا کدیم کفون از سال کنیم او میگه شیر نار او میگیم من پرد نگم جدا نکنه دشکنی میدونم و من توریج میکنم شیر نار رقم یک چشم خولی های شیر پلنگو یکوی بزرگار یه بچه که جوش دنی بزرگاری ما گلا دا او تا کنیم کفون از سال کنیم شیر پلنگو شیروی نه رقم یک چشم خولی های او شیروی نه بگیدی شیر پلنگو بگیدی من شیروی نه رقم یک چشم خولی های کدونو اکوی بزرگار او میگیم شیر پلنگو او میگیم شیروی نه بریم اکادونوی ما آدموی بزرگی بچه که جو شدن ایت آدموی موهیروز همین هم بچه میفیل سر سایش نه بودیم جمعی اول یکم 6 ساعت آواز گانت پته بینیم هیچ که نمیدونه تو دان جامعه چیگی گریه هایشی او میگه شیر پلنگو او میگه میرین درسی بولشی نارتون شیر پلنگو نارتون میرین شیر پلنگو اکادونوی ما بزرگارو بودم رقم یک شش خولی های شیر پلنگو رقم یک شش مو خولی های او میگه میرین اکه اشینجون دینا فیدینا بوزا کار کده کجون دینا بوزی چه گذاشتین مردک بوری او میگه میرین شیر پلنگو میرین اکادونو دو رقم خولی دوریم رقم یک شش رقم یک شش خولی شیر پلنگو
Ya bu kaçayım şunu sonra hiç şey anlayışlar. Dık kaskatına meşhur dık bozulgardım tamam. Hatta bir o da bir boşuk ya sen güzel bir girer ya sabah kadar girin ve şey falan bu. Ya taşa yapıp gireyim. Ya bu buzingare da o. Au şey falan bu nar tomino ha kısak şöyle ne. Au şöyle ne akşam yakır akşam do akşam yakır akşam şaşım kolay. Şey falan bu akşam yakır akşam şaşım kolay. nar tomino şöyle nar tomino şöyle şey falan bu ha kısak şöyle. Glada avtar kadem, kafana sar kadem. Böyle şeyler. Zinde olsun şey falan. Gol zinde olsun. Böyle olsun. Böyle. Akadyonu şey falan go. Rakam yak şaş holi dorin şere na. Akadyonu şey falan go vigdi narod au. Merin şere na merin. Akadyonu rakam yak şaş holi neyse akoy buzinga. Coşten akoy buzinga mu. Merin şere na akadyonu rakamı holi dorin şey falan go. Rakamı holi. بچه مردمی خوابم چیم و خدا شنش بود میره şey falan gol میریم دالشی arkadaşlar şu daha önce bu şekilde kolta kadar bir şey açacağım odan kişi de rakam aktar da efir de daha zang ne zaman şey başladı eski da WhatsApp zang ne zaman kabul buze tanışıp to jest numer WhatsApp do nachodzenia ma bu na górze by się rozdział się au میگه şey falan gol au Eggada o akademi kafana sarkadım. Şey parango şöyle na. Akaconoyma. Şey parangoyma. Akacono şey parango vigdi. Ako rakam yak şaş holido şey parango. Rakam yak şaş mo kolya şöyle na. Rakam yak şaş mo kolya joş deniz buzingare. Au. Şöyle na vigdi narod. Akacono rakam yak şaş holido şey parango. Rakam yak şaş holido meri şöyle na. Meri şey parango. Au. بچه دو بوزیگر کنکر نمونده دست اونه بود دیگه کارتو خوری رقم سه و چهار اگه تکه ایمات رقم دو شش هفت اگه تکه ایشه دو پنج هم تایی شیری پرام بود رقم دو مخوله یکم خصوص رقم یک شش مخوله رقم یک شش شیری پرام بود یکم خصوص رقم یک شش بگیره او میره شیری نان او میگه شیری پرام گو او میگه شیری نان یک گلا داو تا کدیم کفون سار کدیم شیر پالانگو شیر نار رقم یک شش خولی داریم شیر نار نسر اگه اون بود اینجا او نار تومینو شیر پالانگو نار تومینو
Arkadaşlar rakam bir akşaş kolu dönüş öyle ne var? Gıla da oltu arkadayım. Kafana sağ arkadayım. Şey parango rakam bir akşaş kolu dönüş öyle ne var? Rakam bir akşaş kolu dönüş. Arkadaşlar ma şey parango rakam bir akşaş mı kolu ay? Au mu gün şöyle ne var? Arkadaşlar şey parango bozingaro ki coşiden şöyle ne var? Rakam bir akşaş mı kolu ay? Au. Bacak vardım ki coşiden. Efira baxdam ya aval şahban ve uçuş ne yapıyorum aval şahban diyorum anda to tam ödürüm gireceğim şey şey parango au ya tam ya şaş mı kola şöyle ne arkadaşlar tam ya şaş mı kola şey parango au şey parango gitti arkadaşlar şey parango rakam ya şaş kolu dedim au şöyle ne sakçın şöyle ne Akay eşin akay elmat hamcada şey parango arkadaşlar elmat hamcayın au bugün şöyle ne ama kısa kuşama şey parango ama kısa kuşama değil. Arkadaşlar rakam yakşa şkoli داریم بزینگارو بگیدی بزینگارو arkadaşlar شما کجا شیدین شروع نه او سیاوش arkadaş سلام علیک شیواشق شما arkadaşlar rakam yakşa şkoli ay arkadaş سیاوش rakam yakşa şkoli ay شیواشق نمیگی شبوسکنی arkadaş سیاوش falan rakam yakşa şkoli ay من شروع نه گلا داو تا کنه میگن kafana sarkan میگن چی میگن بریم arkadaşlar au میگن شروع نه au Metin arkadaş Yavuş Çuvan'a mı taşıyor başa Metin takacağım Çuvan'ı. Takacağım o şey parango. Tamam şaşa gibi takacağım rakı takı. Ve kuya buze yakın. Bella onu böyle çok şeyler arası okuyun. Neresi?
او میگه او اکای تاج ترک موزیک سلام علیکم خوش آمد اکا کتا خوش آمد شعره نار شعر پالانگو رقم یک منخولیای اکای سیاوش رقم میشه شگریتای اکای سیاوش رقم میشه شگریتای شعر بچه ها رقم یک منخولیای اکا جنو رقم یک منخولیای بختوار سنگین او چند سومی اکای بختوار خوش آمد شعر بچه ها اکای بختوار شدی بوزی صدربولای اکای بختوار بوزی صدربولای نا وفی از اکای اکای جان کرده شعر بچه ها میره شعر نار او میگه شعر پالانگو میریم nar tomunu şöyle palango, nar tomunu. Akay baktar usta rakam yakagi. Akay baktar rakam yakadun ta. Akay tabii ki akademi var. Akay eşin, akay elma daha önce de şey başo. Akay eşin, akay elma daha önce de. Au bugün ben şöyle nar. Ya sen baktar şov selamı şu ne ya? İngilizce baktar. Akay eşin daha önce de şey falan. Akay eşin, akay elma. Daha önce de akademi okuyor bu şey. Au bugün şey palango. Akay baktar rakam yakadun ta akademi. Akay tabii ki şey falan da ne olur şans. شعر پالانگو یا تو سوال میکنیم میریم دارسی بله اکه سوال شما اکادمی یا تو سوال میکنیم تو اکادمی بریم رقم بکشیم تو اکادمی با رقم یکم رقم یکم شعر پالانگو اکا پولو دو اکه سیاوش رقم شش اختای میریم اکای ایشن همینجا در اکاجون اکای ایشن اکای علمان همینجا در شعر پالانگو تمام اکادمی ببینید چه شعر بچه اکای بختار سان او نه بختو من بود نه که کارتون پر شد اکنون خودم میرم اکا جونو شعر پالانگو اکای بختواجون پول دوم از دیساد رو بود اکای ایشن همینجا داری اکای ایشن اکای علمات میره شعر نار اکای ایشن اکای علمات همینجا شعر بچه او میگه شعر پالانگو اکای ایشن اکای علمات همینجا داری اکای ایشن اکای علمات شعر بچه همینجا اکا جون ما میره شعر پالانگو او میگه شعر نار سه تخصیل فکریم اکای بختوار دیساد دوم اکا جون من اکای ایشن از زمان بزنم برای که اکای هزار رو که هیچ فکر نیسته بودی اکای علمات همینجا در اکا جون اکای علمات او اکای شنجا بود رو بازی تماشا کن خجام بازی ما سر میکنیم گاو زجا اکا جونو اکا علمات همینجا داری اکا علمات رقم مثال چور پنج دو پنج هفت اکای بختوار رقمی یک اکای سیوش رقمی شیر پرانگو بینه و رقم یک سوال کردی و رقم یک دومد بینه شیر نه کس میزنم او شوا هزار و هشتاد رو ششصد رو توید بخشی او میگه شیر پرانگو میره نه تومن شیر نه رقم یک میکشه شیر پرانگو رقم یک اکای علمات شیر پالانگ همینجا داری اکای علمات او میگه شیر پالانگو اکای علمات همینجا داری میره شیر نار اکای علمات همینجا داری اکا جون اکای علمات شیر پالانگو اکای ایش نومدی اکای علمات هزار دوشی شیر پالانگ 800 روبل دیگر نیونا اکای ایش هزار دوشی 700 روبل دیگر نیونا سه رقمات اکای سیوش او شیریم شیر پالانگو تمام اکای علمات بوزه میکفون شد تمام جدا باشید اکای بختوار اکای بختوار رقم یک گیرت شیفان 100 روبل او میمونا شیر پالانگو هم در اینجا این یکم موزه تو سوال کنم ایتوز یک تو زمان ایتوز میکشون شیر یک میکشون شیر پالانگو کس میزن 600 باش شوا زیومدی زده او اکای زیومدی شیر پالانگ سلام علیکم میره شیر نه خوش آمد اکا جون رقم یک شیر پالانگو دا رقم دو شیر پالانگو دا خوش آمد اکای زیومدی جون گل دا اون تا کن کفون کفون سر کنیم رقم سه 12 شیر پالانگو رقم چهار 20 رقم پنج شیر پالانگو 22 رقم شش اکای سیاوش 20 رقم هفت اکای ایشن 21 اکا جانو بور رقمی
پنجاه اکا با 23 اکا رو میگیم او شاشه فلان میگیم داشته باشه رقمی شاش او میگیم اکا ایش نه او شاشه میگیم اکا ایش سه رقم داشته فلان گو سه رقم دو تامین اکا از یومیدی جو شه فلان رقم میگیری اکا از یومیدی شه فلان رقم میگیری اکا جون اکا از یومیدی یا رقم شاش مو خوری شد اکا از یوجون با پاس یا اکا جون او شا میگیم اکا ایش نه بریم او رقم خوری اکا از یومیدی رقم شاش خوری بودن تا رقم شاش نه خوری شد شاشگی tamam akay jomili jo naradi makajon raketa mekine shirvango raketa mekine bozira diga man nam bikini ina uje odamo man promade san do bozinga kanke na uje akay esh nakay seu akay bahama bozinga ro stero raka zinda o shakay seu jo she falan tam gilan davoli bo shakay jo amu mene shiro na e bar kartu kujam naraz hay odam betul baشه ona to karti jab istega shirda khana megira ama khasa shoma akay esh akay اشم اکای زیومدین اکای سیوجون اکای باختوار شیرپرنگو هم خطا شما شده نه هم خطا شما ده رحمت که درمان یکم موضوعش مک شده از زنده باشه نه تومنی شیرپرنگو من با شما میفهمم شروع نه من با شما میفهمم روح ها جان اکای ایش همیدا باشه او میگه شیرپرنگ اکای معروف او ای نداریم اکای معروف زنده باشه اکای ایش شیرپرنگ 600 روبل ایش نگو اکای ارماد 600 روبل دیگه میونا اکای ایش همون 1000 دیگه میونا سه کاتا دابوزیار اکای سیاوش یا اکای زیومدین میرسیم اکای زیومدین شیرپرنگ رقم 6 اختا کدو رقم که اکای بخا او میشه شیرپرنگو به اکای معروف شیرپرنگ شما زنده و سلامت باشه شیرپرنگ نارد بینم اکای جداد میکنیم اکای زیومدین کلا رقم میکنیم کافر کاس میذاره 600 روبل او شوا اکای معروف او میگیم شیر نه او میگیم Egla otakademez kafona sarmak akademinin parta kafona sarmak şerpalango akademino yakın bozi sarşayımın na ya xodkam diyim khud raftesa barem bozi kamtar sista ola akha odamı bozi garam medune rakama megen jobajo shidan megen Allah bozi mo medavarang shangina ham aksak shoma şerpalango akademino akra akay ziyomedijoz pul nayomada şerpacha akay eşim pulimo 20000 munda şükür mekinum ama 20000 munda şükür mekinum au hay 100000 akay eşim اکای شنا خود کانو شیربچه رقم زد اکجون من میمونه از اون دیگه سه رقم دو تا بوده شیربچه رقم زد اکجون اکای زیومدی شیربچه پولت نیومده اکای زیومدی جو شیرپلنگ پولت نیومده چیکار کنم زیر بانک تپا دیروی میکنم من چون اکای ایش جو خوش اومده اکای معروف جو خوش اومده اکای سیو جو اکای باخجون اکای انا ایرما جون ولی اکجون میشه ایست شیربچه رو هفتاده شدن در کنه شیرپلنگو در این دنیا رو هفتاده شدن در کنه اکای زیومدین 400 بود دوباره 300 دیگه میمونه شیربچه بریم او میگم رقمش شبک شو آمد اکای زیومدین 400 دوباره رقمش شخته رقم 6 20 او میگه شیرپلنگو رقم 7 رقم 7 21 رقم 1 اکای بختوار رقم 1 12 رقم 2 رقم 2 شیرپلنگو 10 رقم 3 او رقم 3 20 نه تو میلیون شما دین رقم 4 رقم 4 20 شیرپلنگو رقم 5 رقم 5 شیرپلنگو او سه تا توز او شاکه ایش میگیم اکادیم 200 پداکه داره او شاشه نه او میگیم بریم داش بول شکن نه بیم اکایش او شاشه باشه او شوا میریم او Egla da auto akademi kafona sağ akademi gül da voleybol topunu دوستان گومتون nar تومیدون akay baxtovarjon şeparan pastori akademi ma akay baxtovar raqam yaxshi bacha pastori mere sherinar au megin mer ro'za davom etaymin nar تومیدون ama qisaq shoma sheparan pas gaz akay baxtovarjon şeparan shoma akademi ma zinda و salomat boshi au سه تا تو اوشا bale سه تا تو اوشا شeparango raqam yak mo kholimum takbigish یک ششوی تمام یک شش دادم لاکای زیومدین این نارد بیم اکای زیومدین جون نارد بینم شما دی هم اصلا شما چه نه بلا داو تا کردن که خون ستا کردن میریم اکایش 1000 دوشی 1500 بشه سه کارت دا بوزیار اکای ارما شیپارا میمونه 400 روبل دیگه شه بچا اکای زیومدین یک شش اگه گفته اکای میمونه 100 روبل دیگه او میگیم من رقم شما شون رقم 6 رقم 6 اکادون لایک بزنید لایک بزنید لایک مون شما رقم 7
20. بعد نیا کجانو رقم 1 او 22. رقم 2 او 22. رقم 3 22. رقم 4 10. رقم 5 شیپالانگو 10. Akadyono 22 22 22 biraz pamisete bu 22 kadar şey parango rakam düme. Şero na varaş 200 rubli vara kime dura şey parango 200 rubli vara. Akohoy vara droma hava 200 rubli vara mı dura. Akay eşinco rakamda da vara mı duri. Akay ziyomedinco rakam 6 tane duri. Akay elmaco rakam 4 tane duri. Au şaş pas. Pas uçta tamam. Aslan Akay aslan salam aleyküm. Kuşuma da akadyon. Akadyonu vara duru hiç kadar kamoşu da vara mı dura. Na dura da harsa şuma kaçım. Eşi hafta pan. Akay eş میگه من 7 میدونم تموم تموم akay معروف شاش akay معروف رقم 6 200 روبلیا şey parango varaş da rakam 1 rakam 2 rakam 3 akay eş میگه 7 نارد بینم akay نارد بینم akay معروف رقم 6 نارد بینم akay معروف رقم 6 akadyon rakam 4 pas Galmet akay majon 4 pas میشه 4 pas şey parango rakam 4 davara خلیای شیپالانگو رقمی 4 داوره خوله اکادیمی ما چورا بگی اکای زیومدین گفتن چورا بگی تمام اکای زیومدین گرفتن اکای زیومدین رقمی چورا گرفتن شیپالانگو می او میگم رقمی دو میلیون چند کس رو 1200 رو شیپالانگو کسی او شوا گلا داو تا که کفون کفون تا کرسیم اما اساس شو شیپالانگو اکای مارجو راکت هم که بچا اکای زیومدین جو شیپالان 100 رو بود اکای رقمی که شرینا او میگم بریم Gülada olta arkadaşlar kafasına sağ arkadaşlar. Böyle şey parango. Ama kısas şöyle şey. Böyle ama kısas şöyle değil. Azor ama diyorum da ifade askeri arkadaşlar. Azor ama bakıyorum. Azor ama. Au böyle şey parango. Au. Böyle şey daha. Rakam yakşan işonda şey parango var. Rakam idurmayla. Au. Kas medana hazır 200 oş şava. Oş şava hazır 200 kas medana şey parango. Oşi şava. Böyle şey parango. Vereyim. Cookie pulu kart. Akem arujon pulu doma da kajon. Dusadı. Akar eşin. Hazır 500 şey falan. Hazır sali diğer numara. Akar ziyomidin 800 روی کردی. اجازه 100 شکلی میمونه 200 رو دیگر. نارد بینم کجانی ما نارد بینم. اب اولیگا akar eşin. Hazır 100 میمونه akar maruf. O oştem akar ziyomidin. Şey bacha میمونه 200 رو دیگر. 4 تا 5 6 7 تا. من کجانو 1200 رو o şava kası mesela. Au megen şey parango rakam 2 mekşun. Na tomu şöyle na. Au şey parango rakam 2. Rakam 2 akay eşine rakam 2 20. rakam 3 akay elmat rakam 3 şey parango 20. rakam 3 akay zümrüdin rakam 3 12. rakam 5 akay eşin rakam 5 da. rakam 6 akay maruf rakam 6 11. rakam 7 akay eşin rakam 7 11. rakam 2 rakam 1 da buzi akay ziyomidin rakam 1 akay ziyomidin 20 akadyono bu rakam 2 شد نه معلوم باخته 20 20 20 12 10 11 çok yakın akadyono barajda 400 rubli şey parango baraj 400 rubli şey akadyono ma bu barajda şey parango 20 20 20 akadyono bu barajda şey parango 400 rubli vara medune au mege böyle şey parango vara duro marhamat barajda rakam 1 rakam 2 rakam 3 din nişana rakam 3 vara 400 rubli şey parango vara 400 rubli au کوه کوه وارد رو 7 اکه ایش میگه 7 اکه ایش میگه 7 درو این نارد میگه ایشون نارد میگه کام خود اکه بختوار سان رقم 4 اکه بختوار جون کو زمین اکه رقم 4 شون گیره اکه زیومدین رقم 4 پاس میکنه اکه جون اکه زیومدین شیر پالان رقم 4 پاس میکنه اکه جون ما او میگه شروع نه او میگه شیر پالان گو کام اکه پاس کنم میتون اکه معروف رقم 6 اکه معروف میگه رقم 6 تمام اکه معروف جون اکه زیومدین میگه رقم 4 اکه جون هم رقم 6 درو واره شیر پالانگو
1 2 3 4 5 6 ҳама рақамҳои хушадро акай бахтоварҷон шерпаланг бахшиш ҳама рақамҳои хушадро акаҷои маъруф шерпаланг 400 рубл ракета мекунем акай ҷомидиҷон 200 дигар ракета мекунем ав мегӯяд шерпаланго ана ҳа 2400 рубл виишоша шерпаланго 6 кара 4 24 бале шерои на ош шава кадои мезанад нар томино кас меда ош шава 2400 рубл нар томино ҳама каса хушомада шерпаланго ҳама каса хушомада Купе достанем? Не, нам дим худ рафте тахта. Ау, мегем шерпаланг. Сика песика. Ау, мегем. Сика ба васай прасои худ падикачо дамек бедурку. Ау, мегем шерпаланго. Ау, на томино шерпаланго, на томино. Хушомада шерой на зинда ва саломат боше. Ҳазор раҳмат ки канал ма дурмадем бозӣ кардед. Ау, акай маъруфҷон пуло домад. Шерпаланго рақами 2 1 2 3 бо варай нишону шерпаланго ҳамин хебуд якум ду нишон набуда рақами 3 мера шерпаланго ош шава ау ош шава бале кадоми мезана шерпаланго ош шава дила ки шод мегирем шерои на зиндаву саломат бошем ҳама каса хуш омадед акай эшин ирӯз то бега хати худум бозӣ мекунем дамҷан акай эшин то бега дар канали худум мезанем меҷангӣ берем акай маъруфҷон пулу домад ош дем акай эшин 1100 дошти шерпаланг 300 рубл дигар мемона акай ана зиёмиддин рақами 4 додум такаҷони ма 200 дигар ош дем шерпаланго туғри ау бугӯя нар томидим охи шерпаланго керотон автомата акай эшинҷон 1100 дошти 300 дигар мемона акай маъруф 400 ош дем акай зиёмиддин 200 ош дем шерпаланго 4 шерпаланго 6 зарби 4 24 2400 вигиш ош шава кас мезана ай рақами 3 мекушом ау меге шерпаланго рақами 3 акай эрмат рақами 3 21 акаҷон рақами 4 акай зиёмиддин рақами 4 20 рақами 5 акай эшин рақами 5 10 рақами 6 акай маъруф мон рақами 6 22 рақами 7 акай эшин рақами 7 акай эшин о 10 рақами 1 шерпаланго 12 рақами 2 рақами 1 21 рақами 2 шерпаланго 20 акаҷоно бул рақами 6 акар ош мегӯяд акай маъруф ба 22 зад правильно 21 20 туғри акай маъруф шерпаланг оши шавашена ай рақами 7 мерем ош шавата акай маъруфа мегӯем ош шава ау мегӯем шерпаланго акаҷоное ки пафтора шерпаланго менависем пафтор акай маъруфҷон шерпаланг оши чава ош шавата акаҷон дуромади ош шавата ро афтода намешем шерпаланго ро афтода намешем мерем шерои на ау мегӯем ҳозир идо дига бо барои созтар барӣ бешавам мерем шерпаланго ау акай маъруфҷон 2400 ош наша баша мерем шерои на ау мегӯем шерпаланго мерем аками 6 зар аками 7 мерем акай зиёмиддинҷон шерпаланг шери нар пафтори акаҷони ма 6 зар аками 7 мерем акай маъруф ош шава шерпаланг мерем акаҷоно пафтор менависем акай зиёмиддинҷони шерпаланги ма пафтори акаҷон акай эшинҷон пафтори шербача акай маъруфҷон 2400 даст дор менависем та акай маъруф шерпаланг 2400 дорӣ акай маъруф 2400 ода даст ма шербача дорӣ мерем акай эрматович бахшиш акаҷони ма 200 рубл дигар мемона шербача хушомада шерина зинда бош акаҷон акай эшин 300 дошти ош дем акаҷон акай зиёмиддин шербача пафторӣ акай зиёмиддин шербача пафторӣ мерем ау мегӯем шерпаланго ау мегӯем акай зиёмиддин ҷавоб шуд акай зиёмиддин вигидей ау мерем шерои нар акай зиёмиддин куҷо шуди шербача мерем гила даво тар кардем кафон сар кардем акай зиёмиддинҷон куҷо шуди шербача мерем шерои нар ау акай зиёмиддин куҷо шуд пулпартида бошад акаҷоно ягон чиз сикутак акай зиёмиддинаш дард мекунем набошад рақам бошад
اگه کسا میتونی اکای معروف جون رقم یک شش خودش هم میگیری شا اکای معروف رقم یک شش خودش هم میگیری شا او میگین شیر پلنگو او یک گلا داو تا کردیم کفون سال کردیم tamam akay ziyomidin jidal mekan akay ki nabushe khama befege dakhil betu akay ziyomidin jon sher falan ki joshli sheri na shasha tamam games akay maruf akay ziyomidin ya akay buzingar khalid pas megu bamin broman mera ki joshli kabra broman akay ziyomidin sher falan ki joshli akay jon akay ziyomidin au bugu sher falan nestay akay mishe shametun akay maruf akay mishe shametun tashir bacha akay maruf akay mishe shaykh akay jon اکای معروف شیر پلان رقمش شایخه در کجا میمونه تا کجا 10400 و 10300 او دیگه شیر پلان من شروع نه او میگه میکافونی رقم یک به سویمون خود مخالف دفعه میگیره رقم 16 اکایش تمام اکایش جون رقم هاف شیر پلان گو 20 رقم یکی اکای بویمو رقم یک گفت اکای بویمو جون شیر پلان جون من نوشتم تا رقم 2 شیر پلان 22 رقم 3 رقم سه شیر پلانگو او سه tavale o şavaka mesela ço رقم 4 شیر پلانگو 20 اکای بویمرو رقم یک کدوم تا کجا راکت میکنه شیر پلانگو 20 ایدو شیر سونا میکنه شیر پلانگو رقم 6 شیر پلانگو 11 اکادونو شیر پلانگو بور رقم 3 اکل o şavaka basه کمو کپاس است کی اکای ایرومات o şavaka جون برین اکای اشنجون شیر پلانجون شرینا پافتورا کجا نما او میگن شرینا او میگن اکای که ایش نمیدونم که پافتورا که یکا پاس نمیکنه خیلی بونو میدونه دکتر نباشه اکای ایش شیر پلنجون پافتورا کجا نما بریم اکای موجود اکام یک بتون تا کجا نما بریم او شیر پلنجون هم اکتاف شما دیم یک گلا داو تا کردیم کفون سال کردیم رقم سه اکای ادمال اوش شده بچا دو هفته بگی تمام اکای ایشون دو هفته اکتاش بچا راکت میکنه تا اخیرا رنگ دینانگینه تا آخرش به بچه خطی مامون جنگیده نارد بیمکا اکای بویمروجان اکامش یک دو تاکجا راکت میکنه نه کنیم هم اکتاف شما دین یک گلا داو تا کردیم کفون سال کردیم رقم 3 رقم 4 میشه پلنگو او میگه شده نه او نه کنیم شه پلنگو هم اکتاف شما دین اکای بویمروجان شه بچه 300 روبلش آمده اکای بویمروجان آمده بریم اکای ایرمات بخشا کجا اکای ایرمان 200 karta zad میشه 800 دو karta داری 600 روبل دیگه نمیشه بچا 200 رو میسکنی اکای اشنجو اکای تمکنی اکای معروف 2300 شیر پاک 2200 od میمونه اکای بویمرو شه بچا اکای بویمرو رقم یک دو تا کجا 300 رو یک شرینا او میگن 200 روبل دیگه نمیونه یا بور دیگه 2 3 4 5 6 اکای معروف 2200 ما اکای 600 میکنه اکای تمکن تمام اکای شجاع اکای تمکن شه بچا اکای تمکنیم یا اکای پارتو 1000 پارتو بو بزمو میدامه را شه پلنگو میدامه را یک گلا داو تا کایسن کفون سال کایسن شه پلنگو میلیم او اینا اکای ایشن 1000 روبل جمع شه بچو میمونه 700 روبل دیگه اکای سه رقم خیلی بود کایسن او میگیم شه پلنگو میلیم این نار تومن شه نه هم اکسا شما دین خرسانو که کانال آبو کایسن رقم 3 رقم 4 میلیم او رقم 4 رقم 4 11 رقم 5 رقم 5 پلنگو 5 او 31 رقم 6 پلنگو 11 رقم 7 اکا پلو دوم اکا ایش پلو دوم رقم 5 31 راگوزی رقم 7 رقم 7 20 رقم 1 رقم 1 20 رقم 2 اکای ایرمات رقم 2 22 یا دیگه فرم دادن 31 میشه رقم 3 رقم 3 20 اکادونو بور رقم 5 اکر او شامگه بس 31 شه بچه زن من درس باشه رقم 6 او مگه شه گو ای نه تومن شه نه گلا دا او تا کنه کفون تا کنه گل بعد دیمو با می ساش شه فلانگو ای نه تومن هوا تاک شما شه نه هوا تاک شما دی شه فلانگو شه نه ای نه تومن هوا تو
بریم شروع نه. Так що академія має фільм Олдош соз афисай. Ще паланго. Ефіре Олдош соз астрахай панза рахам шашме ен на то мішеро на. Так що моде, так що моде. Гіла доді бахавас. Отавони دوستان گمک. بریم ще پالانگو. اکای ادماس شه پالان میمونه 400 او. اکای ایش شه پالان 700 او میمونه 3 کارت دبوزیار. اکای معروف 2000 سال دیگه شه بچه میمونه. اکای بویمون 100 روبل دیگه میمونه. او میگه شه پالانگو میمونه رقمی 5000 رقم 6 میشه. این نارد بزنه لایک شه پالانگو رقم 6. رقم 6 بسیار کدوم لایک بزنید من بلوگ شه پالانگو رقم 7. رقم 7 11. رقم 1 اکای بویمون رقم 1 شه پالانگو 20. رقم 2. رقم 2 شه پالانگو 20. رقم 3. رقم 3 شه پالانگو 20. رقم 4. رقم ارما رقم 4 12. رقم 5. رقم 5 شه پالانگو 11. то есть 10. академия 21 бул рақами 6 акай маъруфа 21 карага бурга 11 20 20 20 12 тури ако бул рақами 6 акай маъруфа оша мегам рақами 7 мерим ау мегам акай маъруф нарад бина акай шинҷо хуш омадед ҳама хатак шумо шеринар ау мегам шер паланго ау мегам гила да о та кале капон капона сар кале шер паланго е нарад то бина ҳама хатак шумо шер паланго ҳама хатак шумо мерим шеринар ناتوانید تا توانید شه پلنگو دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید شده نه شه پلنگو دو تقسیمش میکنم رقم 6 زد رقم 7 میام گل دا بالا автомат شه پلنگو автомат پرونده так همه چیزا یا بوگه شون شه نه زنده باشه شه پلنگو آباد باشه شه پلنگو برید اکای ادما شه پلنگ 400 شه پلنگ 200 دیگر میمونه که جون اکای ایش شه پلنگ 1000 باشه 700 دیگر میمونه اکای معروف 2100 شه پلنگ 2600 دیگر میمونه اکای بویمروز 100 شه شیرینه رقم 7 میکشم او رقم 7 رقم 7 شه پلنگو بچه لایک بونم بلوگ رقم 7 10 رقم 1 شه پلنگو 11 رقم 2 شه پلنگو 21 رقم 3 شه پلنگو اکای ادمار 12 رقم 4 اکای ادمار 21 رقم 5 شه پلنگو 20 رقم 6 اکای معروف شایش که رقم 6 که 22 میبره خاکی خمه 11 اکادیونو 21 شه پلنگو وارش تشروی نه وارش در 300 روبلی اکوی وارادرو مرحمت وارا میدونیم 300 روبلی هر دو رقم ها یکو دامن نه ایست خیوکم سه نه شه پلنگو وارادرو مرحمت وارا میدونیم شروی نه وارادرو مرحمت وارا میدونیم او میگه شه پلنگو وارش دای شه پلنگو وارش رقمی 2 رقمی 4 اکای ایشن 7.5 اکای ایشن رقمی 7.5 شد رو واردای نارد بین مکه رقمی طرف چی سازمان او شیرین هم چیز سیاه بمون بوده وارا اکای ایشن رقمی 6 اگه 7 گرفته 7.5 اکای معروف رقمی 6 ای نار تومنون اکای معروف رقمی 6 شه پلنگو رقم 1 3 توی گوش کرد رقم 1 3 اکادونو رقم 1 3 دواره 300 روبل خولی شه پلنگو رقم 1 3 دواره 300 روبل خولی شه پلنگو او شروع نه رقم 1 3 اون دواره خولی برای برین میدون نگم که رقم 1 3 برین شروع نه اکای ایرمان رقم 4 تا نمیدونه شه بچا برین شه پلنگو او شروع نه رقم 1 3 اون خولی شه پلنگو رقم 1 3 اون دواره خولی بریم او میگه شروع نه مثل اون وارد شه پلنگو رقم 1 3 اون دواره خولی بگیرشه او نه تو میشه پلنگو من دالسی یک گلا دا او تا کردیم کفون سا کردیم شه پلنگو رقم 2 نشون داده شروع نه رقم 3 میریم 3 خولی شه پلنگو رقم 4 میریم دو رقم خولی شه پلنگو 5
6 7 او میگه شروع نه او اگلا داوت ها کنیم 1 2 3 4 5 6 بنشه پلنگو رقم 1 3 خالیه اکای ایش شه پلنگ 700 شیر نمیمونه 600 روبلی او اکای معروف شه پلنگ 2800 میمونه 2300 او میگه شه پلنگا میره شروع نه هم اکسخ شمادین رقمی 4 میکشون رقمی 4 کس میزن 1200 روبل اش شوا رقمی 4 رقمی 4 شه پلنگو 20 رقم 5 رقم ایش رقم 5 11 رقم 6 رقم معروف رقم 6 ای رقم معروف رقم ولی رقم معروف رقم 6 10 رقم 7 رقم ایش رقم 7 22 رقم 2 رقم ایرما رقم 10 اکاجون بو رقم 7 رقم ایش اوش میگه با 22 правильно ولی داشت باشه رقم اون سه خاطر که درجه بود تو سه درجه بود او میگه رقم یا او شبکه ایش از اون سر روز انداز بین مکانو هم مکسف شما شیر پلنگو هم مکسف شما اگلا دا او تا کدیم که فوق فونا تا کدیم بین شیر پلنگو اکای بوی مروجون شیر پلنگ یک پاسون که بوی مروجون بین شیر نه او اگلا دا او تا کدیم که فوق فونا تا کدیم شیر پلنگو بریم کام یک بوی یک پاس جان سکای بوی مروجون شیر پلنگ شیر نخ شما کجون ما زنده و چازور آکی در کنار بودی جنگی شیر بچه азор ама акаҷонои ман рақам ягон холия шерпалангу рақам ягон холия акаҷонои ман рақамдуи ягон касеса рақам ягон холия ау мегем мере шерпалангу пеш ака о акаи шуҷоалиҷон хушомади шери на зинда бош акаҷон рақам ягон холия акаҷоно бени ягон касоша метуша салом о акаи саидтиҷи шербача хушомади шери на азор ама сози худ акаҷон ау мегем шерпалангу салом алейкум акаҷоно шерпалангу рақам як холияй اکای خوجالی رقم یک دادم تا رقم یک کجون اکای خوجالی رقم یک اکای خوجالی رقم یک شیپالانگو اخیر کجون اکای سایتیلی شیپاچا سوزی خوبه کجون ما اکای خوجالی جو سوزی خوبه کجون بریم اکای ایروما شیپاچا ایرما تو او اوش دیو کجون ما اکای ایش سالوش زده 1300 1000 او بمونا 20200 کجون ما اکای معروجون 2200 دیگر میمونا اکای خوجالی جو رکت میکنیم او اکای بیلای سلام علیکم شیر پلنگو خوش اومده هم اکتا خوش اومده اکاجون ما خوش اومدین اکای بیلای جو چه خیلی دست ما 100 روبل دور اکاجون اکای سایتیجی بوزم کی داوش لبنه اسم اکاجون اکای بیلای جو اکای دیجو هم اکتا خوش شیر نه اکای خوجالی اجرا میکنیم با بوزم کفونی اکاجونو کدوم بوزینگار جودوری نه اکای بیلای جو خوز جون پوش شه بچه اگر خوب بگوی بافکر میکنم هیچ کاوچه داره سکم اون دافت نمیسم اکای خوجالی 300 روی که 200 روبل گشت میمونه میسم هوز بافکر بعد دانم که خالی میشه اکای بیلای میسم داداش ما اکای 200 روبل دوری میریم اکای دیجون شما در اکاجون هم اکتا شما شه پلنگو رقم 7 زاد رقم 1 میکشم او میگه شروع نه رقم 1 اکای خوجالی پول شما رقم 1 شه پلنگو رقم 1 او اکاجون رقم شما رقم 1 20 اون اکاجون 300 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 تمام اکاجون نیست 11 اکای سوجون بعد اکای بیلای ختی رقم 4 رقم 4 12 رقم 5 رقم 5 20 رقم 6 اکای معروف رقم 6 11 رقم 7 رقم 7 21 اکاجون بو رقم بو هفته اکای اوش میگم با 21 زده شه فلان توری 20 توری او شام میگه وای رقم یک میریم ما شده نیست اگر بلنجو یکم مدام شه رئیس ساعت اخر که اوچیال میگه که بچه‌ها برین نرسیم او میگیم اکو فرانوس سلام علیکم سلام علیکم نازه سودا پاشا زنده باشه شه فلانگو اگر مارجو او شام میگه او میگه شه فلانگو نه کوم شه فلانگو یا پاشا فرانگیز این فرانگیز شه اهو کازا سری کنم ما همه خا گاز زیر میکنیم ما همه خا گاز زیر میکنیم دکتر جون ما گاز سخت لازم کردن نمیکنیم بنش پلنگو
ما خلاصیم دختر جان رقم 1000 رقم یک میریم او مگه شیر پلنگو یک گلا داو تا کنه فرهنو کفون سار کنه اخی فرهنو جان چی سوار خیلی چه بود ها کی شوخیه دا بابای مارا کدوم نگم شوخی میکنه خفه نمیشی دخترا میریم اکای الماس شی باشه دامجایی اکای الماس او من ادمین کار میکنی چی میگم میگم مرا ادمین میمونی بگو تا ادمین الما هو اکای الما جون او اوش شی باشه پافتورا کجون او 20000 شاه ها بگو گام نه اکای ایشین جون اکای الما او اوش دیگه کجون اکی تمکی شی باشه اکای ایش رقم 1300 دیگه میمونه او اکای معروف 2300 دیگه میمونه اکای خجالی شی باشه 100 روبل دیگه میمونه سرچو پافتور تمام کجون اکی تاکش الما جون فرانگی جون در واتساپ نمی 60 ابورتما دا بنویس بگو من ادمین بمون من ترا ادمین خیلی میمونم بشما اکای ارماجون راکت هم میکنه شیر بچه چرا تو دال باید بی من یک ساعت اون نمودم گیرتم پادین سکن یا بو جدا کن خیر بیا که بعدی ساعت تو بعدی شون ساشتی اکای ارمی خوش اومدی او میگه شیر پلنگو هم کسا خوش اومدی اکای بیلان یکم اوچیات اکجون 70000 بگیریم اوکی ای اکای ایشون جون تو اگر بگی همین شب بود یا برید یک کایش نکنانی ما گارن بارومات کاری نکنی وارای 1800 دو ترخان در واردی بلین اکا ارمات 1002 ماشه بچه 800 روبل دیگر میمونه بله شی پلنگو او مگه رقم یک کم یک شی پلنگو هم میبرو اکجان هوزی نه برو کجا میبرو اکای پاپ شما اکجان داو شب نیست تا اکای پاپ دیم ادام ای توی سیم ادام او میگم نرد بینم اکای ایشین او میگم رقم یک فرهنوز نبرو چخشم میگه رقم یک اگر بو فرهنوز فرخود نباشه دختر نباشه رقم یک 21 او میگم نایس پاکای پاپ رقم 2 22 او رقم 3 رقم 3 10 رقم 4 رقم 4 شه پلنگو 22 نرد بینم اکا رقم 5 رقم 5 21 خلاص اکا میلیون رقم خول نیست رقم 6 20 رقم 7 رقم 7 شه پلنگو 20 اکالون بول رقم یگان کات 22 ورق اگه شه پلنگو رقم 3 رقم 2 و 4 ورق اگه شه پلنگو ورق میدونیم 300 روبلی او میگی فرنگی زمیجه دختر جون بله شه پلنگو ورق میشه شروع دار ورق شه رقم 3 و رقم 4 اکوی ورق دورو مرحمت ورق میدونیم او شه پلنگو رقم دا ورق میدونیم اکا ارمان تا دا ورق 3 پاس اکای خجالی گفتن یک بارا این نارد مکا اکای خجالی رقم یک که تمام درون تمام اکا جو سخان که اکای ایشون گفتا که هر رقمون 7 و 5 سخان که اکا سخان سیوش موچه نیستی بله اکای سوجو نیست شیر بچه اکای معروف رقم 6 این نارد بیم اکا اکای معروف رقم 6 شیر پلنگو یا رقم 3 مون خولیمون شیروی نه رقم 3 دوارا 300 روبلا خولیمون او میگن ویل شیروی نه گلا داو تا کلین کفون سار کلین بیلان سه آمادگی اکای بیلان تا سه آمادگی اکای بیلان کمی سعی خود ده اکای بیلان جو رکت هم میشه بچه او شبکت میزنه 1800 روبل این دار توضیح شد پلنگو شما ده با کانال از تریجی یا نظر اشتراک کانال قام بود پاندرا بیس براد موی بریم اکاجونوی ماشه پلنگو او میگیم او اکای بیلان جو تا اوکی این دار اکای بیلان فرهنگی برو مدیرک نه آخرستانش در کانال میاد دکتر درآمد او میگه شیر پلنگو او گلا داو تا کنه کفون ساکت شیر پلنگو شیر نه رقم 3 و 4 برای سکشن شو دو تو 3 و 4 تو 2 و 4 برای کجا ما دکشن شو رقم 3 میریم او میگه میرم رقم 3 این نه تو میشه پلنگو میره شیر نه کات میذارم 1800 روبل او شوا کو میریم میشه چند تا دار اکا ایشون جون چند تا میتون لایک بون اکا جونو یا لایکی بزنید من بلوگی اکای خجالی جون پول باقی اومشه بچا اومد اکا بله باقی اکای خجالی جون شرپان پول اومدگی ما با بدون میبینم اکای خجالی 200 رو اومد در 100 اوش نشه بچا اکای ایشون 75 درو واره شه بچا 1300 میمونه 700 روبل دیگه
Акай Маҳмуд, акай Маъруфҷон рақами 6 дуру акаҷон 1800 дигар мемон акаҷон 2100. Акай билайн 18 мекунем ракета кина. Акай билайн ракета мекунем тамом. Акаҷоне ки бозӣ кардананд шерпаланго бигӯен да очират бинависун. Акай билайна, акай сиёвуша, акай попай. Мере шерпаланго ав мегем рақами 3 ҳуй мекунем. Акай билайн дар инҷа бикшом шу акай билайн. Акай редмиҷон хидмат акай поп тамом. Ин одамон пеш ахир намисад акай редмиҷон хитам бинависун. Ба намегӯям ман да оча бинавис. Акай редми хид. Ав акай билайн ҳамиҷа да акай билайн. Я ҳо буга кама букафонумуш шерпаланг. Акай билайн ба фикрим пул ракета ка. Пул ҷама акай ба фикрим ба номиам ака ракета кадин пул ракета када каҷон ҳам ба номи хид пул ба номи хид бошами. Ав бугин шерпаланго ав бугин. Акай билайнҷо шуста хид ракета кадаги беҳрӯз ва акаҷон пул дома вера набудга акай хуҷали шерпаланг ошидем акай эшинҷон сиди рақам дорди 700 дигар акай Маҳмуд 1800 акай билайн ошидем мере шерпаланго акай Салмон ав салом алейкум хушомадед шерпаланго нар комбиниме рақами 3 ав меге мерем рақами 3 виш 1800 рақами 3 шерпаланго 21 рақами 4 акай Эрмак рақами 4 10 рақами 5 акай Эшин рақами 5 22 рақами 6 акай Маъруф рақами 6 21 рақами 7 акай Эшин рақами 7 10 рақами 1 шерпаланго 10 рақами 2 20 акаҷоно бурбур рақами 5 акара ошама мегем ба 22 за правильно 21 10 21 правильно ошама мегем акай эш намерем рақами 6 ав мегем шерпаланго беҳрӯз брам парда табиёр току юдан дар ин тараф ман бизан ав мегем шерпаланго акай суалноҷон шерпаланг шомад акаҷон шери на зинда боша ҳамҷоям кам мебиёй як пафсо тамом ҳам парда мебиём бизан инҷа офтоб шуд то сарванта ҳамун нест карофи ав мегем тамом акай хуҷалиҷон як пафсо шерпаланг як пафтора ошама мегем акай билайна акай эшина шерпаланго ду тақсимаш мекунам рақами 5 рақами 6 мерем ав нар комни шерпаланго нар комни ҳама қиса хушомаде шерои нар ҳама қиса хушомадем гула даво тар кардем кафонкафона сар кардем нар комни ҳама қиса хушомадем мерем акай Эрма шерпаланг 3 акаҷон 600 рубл дигар мемонам акай эшин 700 дошти карта зад 2500 мешавад 2200 дигар акай се рақам дори хидод акай Маъруф 1700 дигар мемонам акаҷон бале ошам акай хуҷалиҷон ракета мекунем акай хуҷалиҷон 200 дигар ракета кади 100 дигар мемонам мо ҳозир Galaxy корда имрӯз охадной тамом акаҷон акай хуҷалиҷон 200 кай 100 рубл дигар мемонам акай эши ту просто ҳамира гавта ки рангина до патера мезани то буд чидани филмара бале акаҷон омад мерем рақами 6 мекушам шерпаланго ав ҳайвон рақами 6 зара пуш рақами 6 10 шерпаланго ав мегем рақами 7 10 рақами 1 ой ҳамаш каси 22 рақами 2 21 паданохе ту париди рақами 3 рақами 3 22 рақами 4 шерпаланго 11 рақами 5 ҳосош рақами 5 20 акаҷоно 22 акои барадро марҳамат 300 бара ав мегем 300 бара пашка су ҷешемия шерпаланго 300 бара добро пажаро ва навара ав мегем шерои на медонем акаҷоно бараш дар шерпаланго бараш дар рақами 1 рақами 3 ав тамом акаҷоно бара медонем акай эши бара медонем шерпаланг акай Маъруф 6 дру
Akay Maruf رقم 6 گفتن شه بچا درو واردم Akay Elma رقم 3 و 4 پاس 2 و 4 پاس کجا ای 4 پاس کجا Akay ایشون رقم تو دوارم دوری چند تاشم دوری کجا ما او مگیم Akay ایشون جو فیش کفوشی چی دو پنج ها اون شو Akay ایشون دو پنج ها سه رقم دواره تمام ها شیپالانگو رقم 4 مداوره خولیا میره شروع دار Akay ساعت مرو شیپالانگو دام جنه سه رقم 4 را بگیرین او رقم 4 دواره 300 روبل خولی مون odamı بیرون بازی odamı بیرون بازی میره شیپالانگو Akay بیرون بازی رقم 4 مداوره 100 روبل خولی نمیسن کس بگیرش او میگه شیپالانگو نباشه میکشه میره گل دا او تا کنه کفو کفو تا کنه ای دار تو میشه شیپالانگو همه خطا ما شروع دار همه خطا شما دی بریم او میگه این نردیم Akay شجون نردیم Akay محمود جون Akay معروف جون Akay ارما جون این نه تو همه خطا شما دی بیلای چورمان ها Akay بیلای چور تو رکت میکنه جون شیپالانگو ما باشمون میفخریم گل دا بوله رزا کس کارتوی 300 دلار نمیخواد 1800 بس گوش برزا شیپالانگو او دو 5 زده بود رقم 1 سه ورقه رقم 1 نشون رقم 2 میدیم او میگه شیپالانگو بریم Akay bilanjo çorama taka Akay xucalijon do dumra fuxa kajo barvaq nemiga kajo tu Akay bilay neyse Akay bilay raqam 4 bilin peş axir neyse şey bacha میگو barvaq mufti qadam yakım ne zekaş vedu میره kajo ما Akay elma şahsa dori Akay maruf şepalan raqam 6 dolara 1400 o obnema şepalan Akay eşin 205 hafta dolara 2200 kajon 2200 minus 100 rubl 1300 روبل گردم Akay ایشون سه رقم در واردی Akay بیلان شه بچه رکت هم بکنیم انا Akay خجالی جون بخدو ندیدن رقم تا شه بچه بخدو خسان ای Akay رقمی 4 دادم شه او دو فانده واره همین درو وارد که گفتم خیالتم همین نویسته Akay پولش اومده بخدو Akay خجالی جون ندیدم Akay بیلان پول دوماد Akay خجالی جون وارو اپش شه بچه وارو اپش بله شروع نه او میگم رقم 2 بکشو شروع نه رقم 2 شیپالانگو با پیش گام Akay خجالی جون زنده باش بخدو خسان گفت سبشن کنه دام رقم 2 شیپالانگو او سه تا ترینکا شکو رقم 3 21 رقم 4 21 رقم 5 به فایده 12 اگر 3 والت 3 دامانا بریا جد 2 والت برو مگای اگر 3 دامانا اگون جنا بریا رقم 7 31 بله Akay شجاع مسکو داشته بچه 20 Akayونو بو رقمی 2 همه Akay 3 رقم دوباره بود 7 5 2 او شام میگه شیپالانگا من رقمی 3 او میگه شروع نه گلا داو تا کنیم انا که کافو کافال میکنیم گلی کساگی دختنا که کساگی وای کساگی Akay خجالی جون ندرومدگی سوال نشه بچه ندرومدگی خوب نشد بریم بله Akay شجاع ما مسکو شریدن ما مسکو نکردیم او میگیم نه تو شروع نه تو گلا داو تا کنیم کافو نسا شیپالانگو میره شروع نه تو تقسیم میکنیم رقم 2 زال شیپالانگو رقم 3 میریم او نه تو میدون همه کسا خوش آمدین میریم شیپالانگو میریم Akay ارماجون شیپالانگ 400 روبل گرم چخیم دست شیپالانگ Akay مونسا Akay ایش 1300 داشتی موندگی بود 1300 پلوسی 1800 3100 رقم دارد 2800 میمونه 3 رقم دارد 2800 میمونه جون Akay معروف شیپالانگ 1400 دارد 1300 اور میمونه Akay خجالی شیپالانگ او شیپالانگ میریم 2 3 4 5 6 5 6 7 او میگه او شاکت میزنه او شیپالانگ رقم 2 رقم 3 میریم رقم 3 Akay elma رقم 3 21 رقم 4 11 رقم 5 شیپالانگو 10
رقم 6 رقم 6 22 اوکی معروف رقم 7 رقم 7 او 22 رقم 1 رقم 1 شیر پلنگو 20 رقم 2 رقم 2 شیر پلنگو 10 اکادیونو 6 7 22 اکوی وارادونو شیر پلنگو مرحمت وارا میدونیم اکادیونو شیر پلنگو مرحمت وارا 300 روبلی 300 تومان بعد اکای خوجالی جان ما وارا شده شیر پلنگو 300 روبلی او میگه شیر نار میریم اکای خوجالی جان پول دوما زنده باش اکای جان شیر پلنگو وارا شده رقم 7 رقم 6 6 نشون 7 میریم اکوی وارادونو مرحمت وارا میدونیم شیر پلنگو اکوی وارادونو مرحمت وارا میدونیم اکای رقم اکای خوجالی اکای خوجالی رقم 1 این نارد بین مکا اکای وارا تمام اکای ارما شیر بچه رقمات پاس میکنه اکای جان صلاح‌الدین اکای صلاح‌الدین جان سلام علیکم اکای جان بخشش نه فیتا سرشت خوندم شما شری نه این نارد بینون اکایش 25 اکایش رقم 25 شیر پلنگو 3 و 4 اکای صاحب رقم 3 و 4 شیر پلنگ همینجا دایی اکای رقم 3 و 4 اکای ارما شیر بچه پاسش میکنه اکای جان وارا او میگه شیر پلنگو رقم 3 و 4 صاحبش اکای ارما شیر بچه پاسش 4 امرو اکای امرو میگه 4 هول شیر پلنگ میسین صاحب پاس کنه اکم دا اکای امرو میتونه شیر بچه холи бошад тамом давара холиане ки мара бафкир бидан семан тамом бидан ман мегирам ака рақами холи бошад ман мегирам ака тамом акам акаи хуҷали нарисагиай веле шер паланго ау мегем шерои на ау ба пеш бале акаҷоно ба пеш акаи эрма нагириф акаи эрма нагириф акаҷоно якам акаи хуҷ акаи имрон рақами чора нарисага ба акаи хуҷали нарисага ки рақами холи бошад ман мегирам рақами сеяд акаи хуҷали метавон اکای بیلاجو ایدو شیر بچه اوچرات نرسید شرینا بریم اکای امرون رقمی 4 دوباره میدونی برای 300 روبلا شیر پلنگو او میگن شرینا رقمی 8 6 شیر رقمی 7 او نه طول شیر پلنگو او اکاجون 300 روبلا رکت تکل اکای خوجالی رقمی 3 داخل دادم یکم خیلی نمیسکیم داکاجون رکت تکل اکای بیلاجو با ایدو داخل اوچرات نرسید شیر بچه با ایدو دیگه داخل دو و اوچرات اپش میریم اکای امرون رکت تک شیر بچه اکای امرو رقمی 4 اکای خوجالی رقمی 3 دادیم تا شیر پلنگ رکت میکنیم اکای خوجالی 300 روی کرگی 300 دیگه رکت کاکا جون اکای ایش 25 2800 روی 2200 دیگه اکای امرو رکت میکنیم ایش من با پیش اشپک سیتی تاجیکستان پریود اکای خوجالی او شدیم اکا جون ما او شدیم اکای ایشون 2200 دیگر دون اکا جون 4 تا اکای امرون رکت اک شیر بچه اکای امرون اکای ایش خود دماسکوی شیر بچه اکای امرون رکت اک شیرینا میره شیر پلنگو او میگن شیروی نار او میگن بله بله اکای خوجالی جون او شدیم شیر پلنگ قطی خدود اکای امرون 300 دومان اکا جون میمونه او میگن یا برگم میخون اکای خوجالی در رقم دروادی او شدیم اکای ایش در رقم دروادی 2200 اکای امرون یا رقم دو 4 اکا او شدیم شیر پلنگو 2800 رو کس بزن او شما میریم دارش باشه رقمی هاف رقمی هاف اکای ایشن رقمی هاف شیر پلنگو 20 رقم 1 رقم 1 شیر پلنگو او 10 رقم 2 اکای ایشنای 20 رقم 3 اکای خوجالی رقم 3 11 رقم 4 اکای امرون 10 رقم 5 اکای ایشن 11 یه بچه چند توز برومد؟ 2 توز برومدن bu رقم 6 رقم 2 توز جا و 23 اکای اوش ها میگن رقم 6 اکای معروف جو شیر پلنگ اوش شوا رقم 6 اکای معروف های باله اکای معروف شیر اینا اوش شوا همین دو تا همین رقم که بزنیم بعد دو تا همین رقم او میگن شیر پلنگو اگه داو تا کاری کپون ساکن شیر پلنگو بریم اکای معروف شیر پلنگ اوش شوا او میگن شیر اینا او میگن شیر پلنگو اگه داو تا کاری کپون داو بزنیم راحت میگیم شما شیر پلنگو
میره شروع نار 1000 رحمت که در کانال در اومدین. اکاجانو نه آدم شه بچه‌ها. اکاجانو پابراسکی یا لایک بونه. رقم 16 رقم 7 میریم. اکای مارو شه پلنگ او میگه شری نار او. این تون شه پلنگو. میره شروع نار. او شابالا کم شانار پریماکا ادما شه پلنگ. خیلی دست خیلی واپشه نیست دسته دیگر اون. اکای ایش شه پلنگ 1900 دیگر میمونه. اکای معروف 1300 داشتی 1300 پلیزی 1800 3100 میشه 3000 او دست ما میمونه که جون یک پاسور که رقمی خالی باشه اگر ما بتاکم کلینتون تمام که جون میریم اکای خوجالی جون اکتا میکنیم اکای معروف رقم 6 اکتای 3000 دیگر میمونه که جون ما اکای خوجالی رقم اگر اکتا که جون اکتا میکنیم او میگن دیو دامون میگم ما دو پاتریا میزنیم تمام که جون ما طرف داریم که شما بودی کنیم اکای معروف او میگه شیرپلنگ اکای معروف نار تومن شیروی نار شما شیرپلنگو اکای معروف اجدای اکای خوجالی اجدال میکنین در از تکم تمام اکای معروف جو ابو واتساپ شه بچا من زدم در بلوگ برای خجونی ما دایی بعد سمس دو بعد سمس فعلا داد بنز خجون ما میگی روز راکت میکنم در هزار تا اگر در 1000 تومن خجون بنز خجون 2000 تا راکت میکنم او میگه شیرپلنگو اکاجونو ما یک تو برای فرانشی بری اکای ایشن شیرپلنگ رقم 2 5 7 اختای 1900 دور دستمو کارکود ابوزی ای میره شیرپلنگو اکای معروف رقم 6 اختای کجون 2000 تا میکنه 1000 دیگه نمونه میره شیرپلنگو اکای خوجالی رقم 1 اختای کجون ما بازی راکت میکنه اکای 700 ما میمونه 600 روبل دیگه ای نارد بینون اکای ارمات شیرپلنگ رقم 3 4 اختای 200 روبل دیگه نمونه میره شیرپلنگو 1 2 3 4 5 6 7 اومد 700 روبل شه بچه روی کردیم میمونه 600 روبل دیگه رقم 6 زده بود رقم 7 میریم او میگه شیرپلنگو رقم 7 رقم شیرپلنگو 12 رقم 1 شیرپلنگو 11 رقم 2 شیرپلنگو 20 رقم 3 11 رقم 4 21 رقم 5 21 رقم 6 20 اکاجونو 21 11 20 10 12 20 اکاجونو بو والا 100 روبل شیرپلنگو بارا میداریم او میگه بارا میداریم شروع نه اکاجونو بارا درو بارا نیست میگه من پول اکای راکت میکنم اکوی کی بارا میدونه شیرپلنگو اکوی کی بارا درو میره شیرپلنگو اکوی کی بارا درو شیرپلنگو میگه که کی بارا میدونه دو هفت تمام اکایشون جون 2 و 7 میره شیرپلنگو اکای معروف همجا اکاجون اکای معروف او میگه میره شیرپلنگو یک بارا تمام اکاجونو میریم اکای خوجالی رقم 1 گفتای اکای ایشون 2 و 7 گفتای وارد داخلش هست رقم 4 رقم 5 4 خشان نشون دیگه رقم 5 میریم پراوینا اکاجونو رقم 2 7 دوباره در اومد رقم 1 دوباره در اومد شیر بچه ها اکای معروف رقم 6 دوباره بدورم اکای معروف رقم 6 بدورم خب اکای معروف رقم 6 بله شیرپلنگو رقم 3 مخوریمون اکای معروف ما چی میگم هوای یا نه در کارتا نام فامیلا با اولای حرفوش ا گ تی ای فامیلا ها نام فامیلا ا گ تی می برای کجام میره رقم فامیل رقم 3 مخولیای اکای امروز رقم 3 اگه گفتار اکای امروز رقم 3 دادم تا ها این اکای معروف جون 2000 راکت شیر بچا او میگه شروع نه میریم یک گلاد او پاک کردیم تا کافونا پاک کردیم اما کساف شما دین
Akay İmron Şerbaça rakam ise adadın takacağım raket hareketini şerina. Akay Marucan pulot güzaş. Meni darşı buzak devam edelim. Bu zaman edelim. Na kombi şey falan go. Ama katak şöyle şey falan go. Zinda bu şey megen şey falan go. Şehrin nar mo boş mo mefakrim. şey falan go çoluk şanışına gel. Akay Parmeri kaç mezana 1080 ruble o şah hama durumuna gel. Akay İmron şey falan raket hareketini. Akay İmron şerina raket hareketini. Meri. Akay İmron'a puluşola. Çolpan var arkadaşlar bачо. Akay Xucali rakam ya kadro varda şey falan. Memnunata 300 ruble digar. Akay şimdi bu hafta kadro varda 1900 digar memnuna. Akay maruf rakam şey kadro varda akajon 2000 hareket akay akajon ma 1000 şey falan memnunata akajon ma ki boşi 700 ruble digar. Akay İmron pul domada o oşidin. Me avurga Akay İmron pul domada o oşidin. Akay maruf çon şey falan 700 digar mum. Akay eş şey falan 1300 digar mum. Akay Xucali şey falan ana 300 digar mum. Mere şey falan go yak dese çok panç. Bale şaş. Ama kısa şoman şey falan go kafon. Au oşa. Bale me kafon şey falan go. Akay panç. Au. Akay panç da. Rakami şaş. 22. Rakami haf. 22. Rakami yak. 20. Rakami 2. 20. Rakami 3. 20. Rakami 4. 12. Akajono 22 varaşla 900 rubli vara marhamat. Şey palango ki 900 rubli vara durmadan. Akajono Ali Varajon. Ali Varajon şakay Ali merisim ozmi akab mukilat mumerasa me durunton. Şey palango 900 rubli vara. Şeroynar vara kadar rakami haf rakami şaş. Şaş kanı şuna rakami haf meri. Şey palango akoy vara durum marhamat menese ki vara dami duruya. Bu durum ki. Hoz akay Varajon ya rakam ay durum budu liboy rakami خودش هم میتونه تفاهم داره. یک ادام akay Xucali rakam ya kadro varday. Akay چهار مخولی akay Ali چرا بتون تا akay Ali rakam چرا بتون تا ایشن دو پنج akay ایشن گفت دو پنج هم درون بوی برنگا تمام akajono akay Xucali گفت rakam چرا ما بس akay Xucali گفت rakam چرا خدمه گیرم یک چرا akay Xucali گرفتار یک منتاک میسین rakam ise akay İmron rakam ise rakam dururi hoz soyum şapursun na durura da akay Ali metun akay İmron rakam ise şey bacan nam dururi akay İmron au megemerin Seyman. O da akajono akay bilanjon o çıkar akay Ali yakın etse şey baca akay Ali yakın etse gel verin akay İmron na durura da akay Ali metun şa İmron pas akay Ali rakam ise şey baca da dunta hado sarı bu akay şey ya verin şey falan go o çıkar katını akajono akay bilan akay Ali etse gel akay eşun 1300 دلار akajon raketa ke 500 diga akajon 1300 دلار rakam durwani bara 900 akajon raketa ke şerina au megen verin kas meza 5400 o şu şava ve na komilme egla da o takadın kafon takadın verin şeroy na har ki moro yo karşı var roze moro verin şer parago ya bursa taksim mekanım verin şeroy na شش کشانشون رقم هفت می اکه علی جان رکت هم میشه فلانگو و پاکه خوجا علی جان پول شما دید دو تبارک و حیرون چوا رکت طرفم گیری خیلی رقم خواب بزن تمام خاک جان هم دست کی بیا با یک تمیز هم بعد تمیز باشه فلانگو اکه خوجا جان پول دوماد اکه علی رقم سر دادم تا اکه میریم اکه ایشون رکت هم میکنه اکه جان ما اکه ایش رکت هم میکنی 500 دیگه اکه ایش 500 نمیرسه اکه جان akay ایشون 500 نمیرسه akay Xucali 1500 روی کدی دیگه akajon 300 داشتی او اوشیم akajon ما 1800 او اوشیم akay Ali akay ایشون پول رکت کرده 500 روبل دیگه اش میمونه همین akay Ali akay ایشون پول دوماد akajon 500 روبل دیگه دست ما داری akay Ali پول نه akay Ali پول دوماد akajon میشه او یا بولگا akay سوم میکنم akay Ali پول دوماد او اوشیم رقم میشه akay ایشون دو پنج گیری 500 دیگه میمونه شه بچا
акаи хуҷалӣ як чора гирифт акаҷон роҳӣ кади 1500 мемона од акаҷон адасма 300 ругия дошти 1 2 3 4 5 6 7 акаҷоно 6 7 9 5400 касе мезана об шава акао ҳичка қатӣ ҳичка паб намерава акаҷоно ҳичка қатӣ ҳичка паб намерава мере шерпаланго шерои нар акаҷонои ма паб рафтаго паб мере шерпаланго паб рафтаго паб мерем я ау як кафон ду қатӣ ду суми 4 қатӣ мерава ду суми 4 қатӣ ҳаст акаи алӣ хили рақами 4 нест акаи алӣ хили рақами 3 6100 чи акаҷон 6100 акаи маъруфҷон алиаво бале акаи алиҷон хили рақами 3 акаи хуҷалӣ биё як рақамро хонам акаи хуҷалӣ рақами 1 4 акаи эшн 2 5 акаи алӣ рақами 3 7 6 авара буд 6 қатӣ ҳазорӣ ки мерава шербачао акаи алӣ қатӣ 6 ҳазорӣ меравем ва бикафонам акаҷоно як кафон кафон кунем ва бикафонамуш шерпаланго як кафон кафон мекунем шерои на як кафон кафон мекунем ау мегӯям акаҷоно як кафон кафон мекунем ҳазорӣ тамом эшн матоқа ау тамом акаи тоқаи акаи хуҷалӣ о гуфтам ман мерам ҳазорӣ акаи маъруф қатӣ рақами 3 ҳазорӣ мерӣ акаи маъруф қатӣ рақами 3 ҳазорӣ мерӣ ай рақами 7 мекушум окей ау мегӯям мерем рақами 7 шерпаланго рақами 7 акаи эшн рақами 7 11 рақами 1 акаи хуҷалӣ рақами 1 10 рақами 2 акаи эшн рақами 2 22 рақами 3 акаи алӣ рақами 3 20 рақами 4 акаи хуҷалӣ рақами 4 20 рақами 5 ебаша рақами 5 шерпаланго 20 ана ки мо ҳозир мегӯям дафтаги чиай 6 даиҷаи валети хол буромадагиа шерпаланго буромадаги кароли хол буромадагиа буромадаги даме хол буромадаги несай ба фикрам бо буромадаги буда хиёл кардам бо вара мешавад ки не ва 12 даме хол намебуромад вара мешид шерпаланго бур рақами 2 акаи ош чама мегӯем ба 22 шерпаланга бурга правильно 20 20 20 12 11 правильно ош чама мегӯем акаи ба 22 акаи 2 акаи эшна оша акаи эшн 3 рақам дошта бозиш рақами зад ау мегӯем шерпаланго мерем дарш бошим бозиҳо метем нартомин шерпаланго нартоминон ошава мегӯем шерпаланго ошава нартоминон ошава ау ошава мегӯем шерпаланго ошава мегӯем зик намешем роҳатуда намешем шерои нар роҳатуда намешем шерпаланго бозиҳо давом дорад барои бо сахта ҳаӣ мешавад як бинӣ насибо тамоша роҳ афтода намешед шерои на вообще роҳ афтода намешед мерем шерои на ау мегӯем шерпаланго рақами 2 рақами 3 мерем нартомин шерои на ҳама каса хуш омадем гила дао так кафона сар акаҷоно як ау паоб несе шерпаланго киҷо шиден акаҷонои ма киҷо шиден акои пафтор рақами холӣ бошо мегирам гап нест акаи хуҷалиҷон ҳамин рақам холӣ шуда хидметон акаи эшн 500 дошти 5900 мешавад 5600 мемонад нарад бинам ош шавата акаи маъруф шерпалан мемонад акаҷони ма ана 600 рубли дигар ау мегӯем акаи хуҷалиҷон ракетакин акаи эрмаҷон ошни шерпаланго баъд ҳамин кун агар 3 4 назад шерпаланго рақами акаи эрмад ҳамиҷадаи акаҷон акаи абуфарӯ мекунӣ нестай акаи эрмад шерпаланг ҳамиҷадаи акаи эрмад ау не акаи билайҷон мас фаромӯш намекунам акаҷон худа акаи ду рақам озу холӣ мешавад акаҷон суда хид метавонам бале акаҷоно ҳаматон ҳама медонам акаҷоно ки дар учрата акаи хуҷалида бояд як рақам метавон ба акаи билай акаи попайма даиҷа шерпаланго ҳаматон просто так вай наметавонам акаҷоно менависам шерпаланго менависам дар учрат вере шерпаланго акаи хуҷалия 500 рубл омад акаҷоно мемонад 400 рубли дигаш акаи эрмад ҳамиҷадаи акаи сеҳуш як чашмада акаҷон ҳозир учрат аввал акаи хуҷалӣ акаи билайн бахш акаи сеҳуҷон хутам дар учрат нависагӣ мена акаҷоно акаи билайн акаи сеҳуш акаи поп акаи редми ина ман дар коғаза нависагӣ метавонам наметавонам чунак ина
بین شیپالانگو رقم 2 میکشم رقم 3 اوشا میگم رقم 3 او رقم 3 22 رقم 4 رقم 4 20 بله اکام رقم 5 رقم 5 20 این اکای ایش نفیر جن همون کافای نه او میگه رقم 6 20 اکای ایش نفیر تا پیش کن رقم 7 10 رقم 1 20 رقم 2 شیپالانگو 22 اکادونو 22 شیپالانگوی وارادرو مرحمت وارا میداریم او اکای ایش شیپالانگ افیرا پیش میکنیم اکادونو افیرا پیش میکنیم وارادرو مرحمت وارا میداریم شیپالانگو سیسدی وارا او میگه شیپالانگو وارش در شیپالانگو رقمی انا 2 رقمی 3 اکای خجالی گفته رقم 1 اکای خجالی رقم 1 این نارد بینم اکا خیلی رقمی باید مسافه دیما رقم 1 دادم اکای خجالی او میگه اکای رقم 1 اکای خجالی اکای معروف 6 پاس اکای معروف 6 پاس آدمی ولادرو رقم 6 4 مخوله دوارا حضورش دا اکای ایشین 7 5 اکای ایشین 7 5 تمام اکای ایشین 7 5 درو واردای اکاجون رقم 6 4 دوارا خولیای اکاجون رقم 6 4 دوارا 300 دولا خولیای این نه زورا میکنه که رقمشون میگه رقم بتین خول میشه قسم میگیره اکای بلند 6 4 ما هر اکای بلند دو تا راکت کن اکای بلند رقم 6 4 خود اکاجون 6 تا راکت کن او میگه من شروع نه رقمی 2 3 وارا کرده شیپالانگو 2 3 وارا کرده سه شده رقم 4 میده او میگه شیپالانگو گلا داو تا کرده شیپالانگو کافو تا کرده ای هم حساب شما شروع نه حساب شما ده من شیپالانگو داوشی او میگه شروع نه او هر کی ما رو یاد کرد شاید ما رو یاد کنیم گل نبوله автомат میکنه تق یکم جنسا کلاکی بوشن کارم جاب بچه‌ها قام می‌کنن اکاجون ما اکای مارجون اکای شیجا یکم دخترا گوشن در گروپا رقم سه شده رقم 4 میشه پلانگو اکای بیلانش 800 روش اومد من شیپالانگو او میگن شروع نه او میگه میریم اکای خجالی جون شیپالانگ 100 روبل دیگر میمونه اکاجون ما اکای ایشین 7 5 2 5 605 اود میمونه اکای بیلانگ 600 روی کردی اود میمونه 5 تا شیر اکاجون ویکس 1800 کس میزن او شوا اکاجون میکافونم شیپالانگو میکافونم همینجا در شروع نه میکافونم ویکس 1800 روبل او میگه شیپالانگو او میگه اکاجون با میکافونم شا اکاجون همینجا در یک کافون کنه شیپالانگو بینم که دارم جین او او میگه شیپالانگو اکاجون افیوت ما پیش کنین میاد که خون ممکن بینیم فیل خوب هست چه جواب نمیتونم حیرون اکای ارما شیپالانگ همین خیلی اکاجون در همینجا شدی نه کافون او رفتن شیپالانگو رقم 4 بچه کمپیل سرش دید اتومینی بمبارم اتومینی های بچه کمپیل شما دی آخه اکاجون سویبو رقم چه که جواب نداشتم پل پاردم دادن اکاجونو اومدین شیپالانگو اکای بیلن همینجا شیر بچه اکای بیلن دمیجه اکاجون او برین رقم 4 اکای خجالی دمیجه اکای خجالی دمیجه خیلی پل پارسان هستم دیگه رقم 4 21 رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 شیپالانگو او 30 رقم 1 رقم 1 22 رقم 2 22 رقم 3 20 اکاجونو وارجازی کردگی کمی وارای این 22 وایرون که رقمی 7 اکر او شامگی میره داش باشه رقمی 1 او شامگی اکر او مگه شیپالانگو گلا داو تا کنه که کافون تا کنه رو افتادن نمیشه شیپالانگو رو افتادن نمیشه شیپالانگو
رو 70 نمیشیم. یک دو بورسه بود باید میبینی که رقم دیگه که بازار پروتا پاکتیا کرد. من شروع نال رو 70 پاکو نمیشیم. او میگه چه پلنگا بچه کمپیش شانی هم اصلا سلامتی ها کمک کجانی ما هم خشن کجانی ما در فیلم نستی ای بلند فلفش نکردم از هر بخشش برینی خاله راش کنم پریویچش اگر خالیش نکنم دیل مورو نمیشه که پلنگ دکی اخی کانال رو نمیکنم خاله نمیکنم هیچ نه رقمی 7000 شه بچه‌ها رقم یک میریم او میریم ما کومین او شواکه ایشنا بگیم اگر ایشما او شوا میگیم گلا دا او تا کفون سا کرده میره نه اگر ایش شه پلا اگر خجالی جون پافتوری یون اکادمی ما خاص صدور اکادمی اگر ایش 5200 1800 دادی رقمی ازش دوباره میشه 6500 اکادمی اگر معروف شه پلا میمونا انا 500 روبل دیگه اگر خجالی میمونا او اگر ارماد همیشه دایی اگر ارماد اگر ارماد شه باشه در اونجایی نیستای اوز یک میتاک میسین داکای بیلان داکای خجالی رقم میتون اکای خجالی شه بچا رقم می 3 و 4 کدوم شما میگیری چرا میگیری و 4 اکا جون اکای خجالی 3 را اکای خجالی 3 و اکای اکا تکین اکای بیلان رقم 4 میگیری اکای بیلان رقم 4 میگیری اکا جون او اکای بیلان رقم 4 اکا کجون اکا میکنی اکای بیلان رقم 4 او میگیم بریم اکای خجالی جو اکا میکنی پلا ما اکای پاکستان میگیریم اکای بیلان اکا میکنی اکای خجالی در رقم دوری او نه تومین شه پلنگو نه تومینون همه کسا شما نشوری نه همه کسا شما دین اکا گفته که پولین مرا 5000 شو رکته کن تمام اکا جون سوخان کن بله اکا جون تمام بله شه پلنگو اکا ایشو شه پلنگ پول ترکته کن اکا جون پول ترکته کن رفت یکنیم هزار دیگه در دست ما دوری بری بله اکا بیلانجو عجنگی روز میگه 200 روبل موندگی بده اکا بیلانجو اون 100 روبل دیگه میری اکای خجالی 500 رکته کردم میمونه 400 روبل دیگهش او میگه شه پلنگو میکفونه رقم یکا میره شروع نه رقم یک شه پلنگو او 31 رقم 2 21 رقم 3 شه پلنگو 11 رقم 4 21 رقم 5 20 رقم 6 10 رقم 7 اگر خجالی جون اومد رقم 7 رقم 1 شه بچه 10 رقم 1 رقم کارت زد او شامگین با رقم باشش 31 او شامگین اگر خجالی من داشت رقم 2 او میگه شه پلنگو گلا دا او تا کنه کفون اسا کنه نه تو میشه نه به همه کسا شما دین زنده و سلامت باشه سر بالا باشه شه پلنگو میره شه پلنگو به زنده باشه شه نار میره شه نار رقم 1 زد رقم 2 میره او شامگین کذا میزنه شه پلنگو بریم اکای ایشون اکادیون پول دراب اکای ایشون اکای ایشون پول دراب یکنیم هزار موندگی میمونه 1200 روبل دیگر او بگیم اکای معروجون پشه پلا 400 روبل دیگر میمونه او اکای خجالی جو رقم زد 800 روبل دیگر میمونه رقم دبوزیار اکای بیلان او شیم اکای بیلان پول رو کرده 500 روبل دیگر دست ما دوری او به نار تو مینو میرم شه فلانگو شروع نار رقمی انا یک زر رقم دو میریم پولومات او زنده باش اکا جون شما دیگه وقتا بردگاه ما با شما میفخریم شروع رقم 2 او 11 رقم 3 رقم 3 11 رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 5 22 بعد نه رقم 6 رقم 6 پلنگو 11 رقم 7 اومد که بیلان جون رقم 7
22 رقم 1 شیپالانگو او خوک کنه اکوهای وارا درو مرحمت انا که 300 روبلی وارا میده شیپالانگو وارا می جنگیدگیو که وارا بدون این شیپالانگو وارا می جنگیدگیو که وارا بدون او میگه شیپالانگو چرا اینا وارش داره رقمی 7 رقمی 5 شیپالانگو رقمی 5 رقمی 7 وارا کرده 5 شش نشون داد رقمی 6 میریم اکای خجالی رقصه اکای معروف 6 تمام اکای خجالی رقمی 1 اکای خجالی جون پول دادات 800 دوری خرید در سویا اکای معروف رقمی 6 اکای معروف رقمی 6 این نارد بیمکا رقمی 2 اکای ایشون رقمی 2 این نارد بیمکا رقمی 4 شیپالانگو اکای بیلان رقمی 4 دوباره مدروری میره شیپالانگو اکای بیلان جواب تو میدونی شب کشیدن میگیریم و اکای خوب بگیم و نمیدونم میدونیم بوزیا او این نار تو منون گلا داو تا کلین کفون سان کلین وقت ور چنی اکای بیلان 4 اکای وقت واردن شیپالان 300 روبل بده هم رقمش درو باشه بچا هم رقمش درو ولا خجونی ما هم رقمش درو ولا اکای وقت واردن او میگه شیپالانگو هم وقت شما دین گلا داو تا کلین کفون سان کلین گل دا بولای بوم تو تاونی دوستان گم کن او میره شیپالانگو این نه تومین شیپالانگو گل دادی با حواس ما و شکل دیگر کرد او اکای بیلان درو وارد شورت اکای بیلان اکای چهار درو وارد میره نه تومین شیپالانگو نه تومین هم وقت شما شده نه هم وقت شما دین رقم 5 نشون داد رقم 6 بریم او 6 5 6 5 7 ورق لگم میره شیپالانگو این نه تومین هم وقت شده نه هم وقت شما دین امیدوارم که کانال با شما مخصوص شده بازی هم با شما خوش دیسن بله شیپالانگو اکای ایشن رقم درو 1200 شکاجا میمونن 100 روبل دیگر اکای معروف رقم 6 درو وارد اکاجون 400 میمونن 100 روبل دیگر این نارد بیمکا اکای خجالی رقم 3 و درو وارد اکاجون میمونن شیپالان 200 روبل دیگر اکای بالله رقم 5 درو وارد میمونن 200 روبل دیگر او میگه شیپالانگو یک کفون میکنیم اکاجون ما میریم شیپالانگو یک کفون میکنیم میریم رقم 6 میکفون شیپالانگو تایور اکاجون ما شیپالانگو تایورین میکفون رقم 6 او رقم 6 کفون رقم 6 شیپالانگو رقم 6 10 رقم 7 رقم 7 10 رقم 1 رقم 1 22 رقم 2 رقم 2 10 رقم 3 رقم 3 10 رقم 4 رقم 4 22 رقم 5 6 نبر اومده 6 نبر اومده رافکنی هم وارا میشن این 12 خالی این 12 خالی 22 شیپالانگو وارا درو 900 روبلی وارا مرحمت او انا که 900 روبلی وارا درو مرحمت میکنه شیپالانگو چرا نه واراش نه وارا 900 روبلی شیپالانگو وارا رقم 1 رقم 4 یک اکای خجالی 4 اکای بیلان شیپالانگو رقم 2 رقم 6 رقم 3 سویبوش میره شیپالانگو 7 6 5 2 3 وارا شیپالانگو وارا 900 او اکای خجالی رقم 3 وارا اکای خجالی رقم 3 گفت 900 میلیون ای اکای خجالی رقم 3 زنده و شکجون اکای معروف رقم 6 پاس کرده 6 پاس از شیبچو با شیبچو اکای ایشن شریف حالا که جای اکای ایشن رقمات هم میدرو اکای ایشن اکای ایشن چه رقم رو وارا اکای ایشن 2 5 7 شیپالانگو رقم 6 مون دوباره خولی های 2 5 7 شیپالانگو رقم 6 مون دوباره 900 روبل خولی های اگه آدم میتونی هستن اکای ایشن 900 روبل دوری سه رقم درو وردی 2700 میشه 3900 2700 2700 minus telefon 900 روبل دوری اکاجو 1800 روبل اکتا که سوال رو نه او رقم 6 نه اکای سوال رو جون رقم 6 دوباره 900 روبل مدروری نه باشه اکاجو شریدار زنده باشه اکاجو ما او میگه شیپالانگو گلا داو تا کنش کفون از تا کنش میره شیپالانگو این نار تو میون هم اکتا شما دین
Akay Salmojon Şehpalan kuşan yakın şıkı da varayım sarıbla mı dur Akajon? Ne gufta Akajon man? Bu kaşım ya ki var ya ki bu. Böyle Şehpalan go. Au. Akay eşin Şehpalan hazır haşta diğer raket hem ki Şehpalan se rakam rovaragi. Ben darşi. Rakam şaş rafta bu Şehpalan go. Rakam ya ki çor varaka rakam deme kaşım. Ben şöyle ne? Rakam ya ki çor varaka rakam deme baleme kaşım Şehpalan go. Yakse varasın olmaz. Bale. Yakse çor hazır vereyim. من شیپالانگو 3 4 5 6 من خونه شیپالانگو هیچ کنه گرفت 7 او شیپالانگو من چورینیم هزار پی یک میشه شیپاچو چورینیم هزار 1 2 3 من شیپالانگو رقم یک چور بالا که بود یک تاش دواره بود سه دواره درو واردن بریم Akay Xujali Jon 900 رو بلودم لکه جان درجه 200 رو دیگه داشتیم میمونن 200 رو لکه جان درجه میستا بریم Akay Xujali او Akay ایشون شیپالان 1800 دیگه رکت میکنه Akay ایشون 1800 دیگه رکت میکنه میریم 3 6 Akay ایشون 2000 رکت کردن میمونه کمونه 200 روبل دیگهش او من شیپالانگو بولگا Akay سه رقمون درآمد بله سه رقم درآمد لکه جان تو Akay ایشون درآمد بگم ای 4 رقم درآمد میریم Akay Xujali Jon 200 Akay ایشون شیپالان 2000 رکت 200 روبل دیگه میمونه 900 اسم داشتی او بله منش انگو 5000 چورینیم هزار بیش او اکای ایش 2000 اومد 200 رو دیگه درست ما دوری شیپالانگو یک کفون کنیم یک کفون اونجا اکا جنوب ما یک کفون کنیم یک کفون شیپالانگو او زنده باشه شیپالانگو خوش اومدید با کانال عزیزترین کاتیجی اکا جنوب کفون تمام رقم یک چند نشون دادم رقم دو بره اکای بلنجا کفون اکای بلنج اکای ایش جون او میگه شیپالانگو خب اکای پوجو سلام علیکم اکاجونو یک کفون کنه بکفونموش شیر پالانگو اکای ایش یا او بو بکفونموش او میگه شیر پالانگو ای نار تون بینم ها کسا خوشمانه شیروی نار اکا اوچیا در نایساگه تکاجون اوز بعد دمی یک ادام خیلی تکاجونی ما نه اونجا نه بدگی یک ادام خوری شد بله شیر پالانگو اکاجون یک کفون کنه بکفونموش اکای علی اکای ایشون او بگه شیر پالانگو ایک جوشی نکوی ما او کفون او تموم اکا دو Akay Asian. Akami 2 20. Tamam. Akami 3 Akay Xujali. Akami 3 22. بعد نه تک رقم بود. رقمی 4 Akay Bilay. رقمی 4 21. رقم 5 21. رقمی 7 12. رقم 1 میشه شیپالانگو 20 اکا بول رقم 3 اکر او شامگین با 22 زاد اکای خوجالی در اومدو شیر اکا 21 12 10 20 او شاوکا میگه من داشت باشی سه رقم خلی اکجون در اینجا بود والد پا در جبده من شیپالانگو رقم 3 زاد رقم 4 او میگه چورینیم هزار اکای خوجالی او شاو شیپالانگو او داشت باشی موزه دونه اگه گفتم که دو دیگه Akay ایشون هر سه رقمات پافتورای Akay ایشون شیپالانگ ما هر سه رقمات اکجون ما پافتورای او میگه میریم او شیپالانگو نار کوبینم میره شروع نار گلا دا او تا کردن که کافون ساکتی بریم یه نار کوبینم شما ده هم شما شیپالانگو بریم
لامکا شیگر خدای خودی خوبیش که باید شپالان سلام تو سینچ تمام قبل از دو واتساپ نزد که نمره تو رکت نکرد خب تمام قبل از که حوز قبل کارت میکشه بیست تو میکنه رکت میکنه میشه که ما خوب شه بچه قبل از دیده موش من شپالانگو او میگه رقمی 3000 او شام میگه رقمی 4 بریم اکا ایشجو گفتن 5 فاصله اکا ایشجو خیلی چی گفتی تو بگا تو پاتریا با 72000 میبروری یا با 72000 گر از خود میکنم نه تو میشه پالانگو رقمی 3000 رقمی 4 بریم او زنده باشه شپالانگو زنده باشه من دال نه تو میشه پالانگو نه تو بینم نه تو بینم بریم اکا جون ما اکا ایشجو 200 رکت میکنه سال دیگه اکا جون خر رکت میکنه بودتا بودا میگیره گذشته اکای معروف شپالان او اوشری اکای خوجالی جون 200 داشتی 4700 بشه 700 رو تمامونو توی 500 رو تمامونو راکت میکنه بود اکای بیلاین میمونه شه باشه 100 روبل دیگه اکا جون ما پول ما $2 راکت کنم با پیشکا برای تو اکای وقتی ما کالونای برای کی بو برای پول گیر دادن بوجی راکت کرد اکای شجون پول دو شه بچا پول دو اکا جون من شروع نه ما پولم $2 راکت کنم تو اکای اکای خوجالی جون شپالان 4000 تا راکت کردن رفکا او میگه مری اکای ایش شپالان 600 روبل دیگه اون اکا جون اکای معروف جون اوش اکای خوجالی جون 500 دیگه اون اکای بیلان شپالان 100 روبل دیگه او میگه شپالان گو میره دالش بوش نه تو میدم هم اکا شما اکای ایش جون پول دو ماشه بچا رقم 4 او 20 ها او بزن رقم 5 رقم 5 22 رقم 6 رقم 6 شپالان گو 21 رقم 7 رقم 7 شپالان گو 11 رقم 1 رقم 1 شپالان گو 10 رقم 2 رقم 2 20 زنده باش اکای خوجالی جون زنده باش شپالان نارد بینون 12 اکادیما بور رقم 5 اکا با 20 او شامگه میره داش باشه رقم 6 او اکا ایش او شامگه زنده باش اکای خوجالی جون زنده باش شپالان نارد بینون باش اکا جون باشی هم اکا شما شپالان گو هم اکا شما دین اکا پولت گذاشت اخی اکا پولت گذاشت شپالان گلام پولت گذاشت او میشه شپالان گو میگه میری داشی من شپالان گو رقم 5000 رقم 6 نه تو میشه روی نه شما دین هم اکا شما دین گل دا او تا کردن که فوق کنن سا کردن گل دا بوله تریزا اکای بیروز بعد از یکم نیم ساعت پس سالش بتاکدون سال کردیم دو با محکم اسکار تمام اکای معلوم جو شیوالان رکت میکنه مخجون ما تمام اکای ایش 600 داشتی شیوالان 100 دیگه دونه چه رقم دوری اکای معروف رکت میکنه اکای خوجالی شیوالان 300 رو دیگه دونه انا اکای بیلاین شیوچا او مشین اکای معروف 18 میکنه رکت میکنه بوزه دوام میتیم او شیوالان گو نه تو میدون هم کساخ شما شیپالانگو شهر نارو هم کساخ شما زنده و سلامت باشه کجانه ما من خیلی معروف راکت اکای معروف جون ما که خوندنش میگم کجانه ما بوزه خونه میکنیم راکت کجانه مینوس شکل میشه واقعا جون به وقت بوزه تماشا شما که چه میشه با این پارتای بوشا اکای معروف پول شما میمونه 300 روبل دیگه همونجا ما به تو اکای گفتم موضوع میخونم سر بله اکا جون رقم 6 اکای معروف رقم اختای رقم 6 10 پول دوم اکا جون رقم 7 رقم 7 21 رقم 1 رقم 1 20
رقم 2 20. رقم 3 شیپالانگو 21. رقم 4 10. رقم 5 شیپالانگو رقم 5 21. اکادونو 21 20 همه گیریم 20 همه گیریم 21 همه مونیم یا میمونیم یا میمونیم. شیپالانگو 200 روبلی وراش داشت. سه رقم وارا کرد 200 روبلی. اکوی وارادرو مرهمان اکو وارا میدونه شیپالانگو 21. اکوی وارادرو مرهمان 200 روبلی وارا. او میگه شیپالانگو وارا 200 روبلی. هفت نشون ده رقم یک بریم میریم. یک وارا. تمام اکای خجال جون. شیپالانگو رقم 7 رقم 3 رقم 5 وارا کرده. اکای ایشن اکای خجالی رقم 1. اکای ایشن رقم 2. اکای معروف رقم 6. رقم 4 موندن. شیپالانگو رقم 4 دواره 200 روبل خولی. اکای بیلان شه بچه دام جایی. بله شروع نه اکای بیلان او میگه شروع نه. ای نه پوم شیپالانگو نه پوم چوگی. اکای پوم جون ها زمان اکای بیلان خیلی جان کرد رقم 4 داخل میتون دواره 200 روبل. بشه شه بچه. بله اکادونوی ما اکای بیلان شه بچه دام جایی اکای بیلان. او شروع نه او میگه میریم. بله شیپالانگو. اکای بیلان نسی شروع نه اکای بیلان. او میگه رقم یک میکشیم شه 4 بارا تمام 4 گفتم دوباره میدرونم شیپالانگو رقم هفت نشون میگه رقم یک میریم. اکای بیلانجو رکت میکشه بچه او شده کجوری ما رکت میکنیم. ایگلا داو تا کردیم که خون کفنا سا کردیم. بله شروع نه بله شیپالانگو میریم. اکای خجالی شیپالانگ سال دیگر میمونه. اکای ایش رقم 2 اکای ایش رقم 2 دو شیپالانگ 900 700 دیگر میمونه کجوری ما او میگیم. اکای معروف شیپالانگ 300 و 600 دیگر نمونه او میگیم. اکای بیلان رقم 4 درو وارا کردن 200 دیگر حرکت میکنه با پیش زنده باش اکای خجال جون زنده باشی. اکای بیلانجو رقم 4 دادم تا کجون رقم اختا کجون حرکت کجون او شیپالانگ حرکت میکنه شینا او میگه شیپالانگو زنده باشی شینا. ها کسا شما دیگه دا او تا کردن که خون سا کنه شیپالانگو میریم. اکادونو اکای بیلان اجدال میکنه اکما دو داری خدمت می اکما مایده تازو او با پیش کفون. اکای شجاع یا میتونم پدر اکت کرد کجا کفون شا. اکما دو دار تخد اکما دازورون. اکای خجال جو شیپالانگ مارم 2000 اکجون. ما 20 دی میده 2000 شیپالانگ. من 2000 اکا. اکای بیلانجو هم پول می پارتو به کفون شیپالانگو اکجون بیلان اجدال میکنه کم چورا. اکای شجاع یک میتونم شیپالانگ اجدال میکنیم او اگه شروع نار زنده باشه شیپالانگو. تو دیدی اکای ما کلو میشه. اکای پول شما داد. انا تو 05 من 19 5 ما کلمی. اکای خجاله میمونه 300 روبل دیگه است. اکای بیلاینا. اکای بیلاینا 300 روبل دیگه شونه. او میگه شیپالانگو. رقم یک میکشون شیپالانگو. رقم یک. کس مثلا 1200 روبل شوا. پاپش که زنده باشه شینا. رقم یک. 20. رقم دو شیپالانگو. او 20. رقم 3. رقم 3 شیپالانگو. 11. رقم 4. اکای بیلاین در همجایی اکای بیلاین. رقم 4 20. رقم 5 اکای ایشن 11. رقم 6 اکای معروف 12. رقم 7 شیپالانگو رقم 7 21.
Akajono bu rakam kişi 20 داشته تا وقتا 20 20 11 10 11 akajono bu rakam hafta akar o şamage benim rakam şaş au megen dar rakam yak dar to bir şey falan go o şton şarkısını zana la dao ta kare kafon kafon ta kare böyle şeronar o şamage şey falan go o şamage fakir şava belki la dao ta kare kafon kafon ta kare ne şey falan go رقص پافتو قبل از اگه خجالی جون رقص پافتو بشه دو درجان ما اکاجون ودی اینا کلودی شیر پالانگ اکاجون ما لکه تبدیل شیر دار او مگه شیر نه دو لا داو تا کنه کفون کفون سا کنه من شیر پالانگو بریم اکای ایش هفتوشتی انا 1900 دیگه دون اکاجون 1200 دیگه بود اکای معروف جون شیر پالانگ او شیرین اکای خجالی جون راکت هم که سر دیگه اکای بیلن میونه 200 روبل دیگه او مگه şey falan o şey gibi das akay bilen grek вообще. Akay maruf هم دستش grek. نه تو şey falan go زنده باشه akay no ya bolga میگه که شانس بود. akay خجالی جان پول شما 600 و akay 500 رو دیگه میمونه. او مگه میرین akay ایشون 1600 بود akay معروف اوش نه akay خجالی 500 دیگه akay bilen 200 دیگه بود. اومد akay ما پول میرم رقم یک. رقم یک. او مگه şey falan go رقم یک. رقم یک şey falan go 20. رقم دو رقم دو 20 رقم سه شیر پلنگو اکای خجالی جا اومده کفونه تا رقم تا 11 رقم یک 20 برو رقم سه 11 رقم 4 اکای بیلاین رقم 4 10 رقم 5 رقم 5 10 رقم 6 رقم 6 23 رقم 7 رقم 7 11 اکادیونو بور رقمی شاشای اکا با 23 o şamage میرم درس باشه رقمی 7 او مگه شروع اینا o şamage اکا معروف فلانگو هم استخ شما دی نه تو میشه فلانگو نه تو میدونم رگلا داو تا کنه کفون نسا کنه سه فلانگو اینا سلامت میشه یک بار حتی نالا یک parça çivalı kartoyu var abi. Au mega şöyle na. Gula da o tabi kafana sabe şey falan go. Çok yapacağım. Hı? Ne şey çok kim koyuyor ya. Aslan bir şarjlar akşam half benim. Au. Şef kolay. Vereyim. Akay Asian. 1300 منشر بچا. Akay معروف 500 روبل دیگه میمونه کجون. Akay خجالی شیپلان 300 روبل دیگه میمونه. Akay بیلان شیپلان 100 روبل دیگه میمونه. او رقمی هفت هم میکشم شده دار. کارت ناو نداری او. تمام بعد همین خونیم کارت ناو یک ناوش میکنه شیپلان گو. رقمی هفت. رقمی هفت یک. رقم یک. رقم یک 22. رقم دو. رقم دو 20. رقم سه 12. رقم 4 20. رقم 5 10. رقم 6 او 31 اگر با اوشامگه میره داشت رقمی 7 اکاجونو گفتن که کارت ناو تمام کارت ناوشو شیپان کارت ناو میکنه بله اکاجونو ما شیپانگو میرن داشت ورشی او نه تون شیپانگو نه تون بینم اگلا داو تا کنه کفون ساکده میرن شروع نه دارشی
این اکاجونو سخن اکاجونو کارتای ناوش شیپرانگو کارتای ناوش شیپرانگو پرابلم نیست اکاجونی ما کارتا ناو کنی یا کارتا بده اون شو برای بله شیپرانگو وای سوکو شما شکستم او میگه شروع نه بخشه ها تو موزیک کشی او یک دو سه چهار پنج شش هفت هشت نه ده شیپرانگو این رقم کارتا نه کنه رقم 6 داره رقم 7 بریم او میگه شروع نه گلا داو خطا کنیم تا فون ساعت کنه شیپرانگو خیلی عادل شد یاد شد بگو بله شیپرانگو این رقم ایشین شیپران شری نه سخن در زمین نمیمونه شیپرانگو سخن تو راکتا شیپرانگو سخن تو راکتا فقط سخن کنه تمام کارت نه کانس را کشیدش نه باید دست کسی مکنشه بله شیپرانگو از اون گیتش که نکسی رقم 6 رقم 7 او اکای معروف اوش میگیم اکای معروف اوش چاوا میگیم شیپرانگو او نه تو شیپرانگو بریم شیپرانگو بازی ما نمیتونه که میدونیم بو اکای ایشون حضور او اد میمونه شیبچا اکای معروف حضور او اد میمونه اکای خجالی دوستی او اد میمونه اکای بیلان او اد میمونه او با پیش زنده باشه شیپرانگو رقمی 7 رقمی 7 شیپرانگو 20 رقمی 1 رقمی 1 شیپرانگو 11 رقمی 2 شیپرانگو 11 رقمی 3 شیپرانگو 20 رقمی 4 شیپرانگو 21 رقمی 5 شیپرانگو او 22 رقمی 6 شیپرانگو 21 اکاجونو بول رقمی 5 اکا با 22 اوشا میگم правильно اوشا شیپرانگو اوشا میگم رقمی 6 این در تو شیپرانگو نه تو میون گلا داو تا کنی که فون ساعت کنی شیپرانگو گلا داو تا کنی که فون شه آخه ایشما اوشا میگیم کارتا نه کنی بله شروع نه گلا داو تا کنی که فون ساعت کنی شروع نه او این در تو شیپرانگو خیلی kan jag nå för det kanske jag inte او چول پاس گام تکای بیلانجون شیپران شان شیرنا هزار آسمان kanalın بودی که دیوز جنگ دی نارن دی اکای بیلان شان شیپران شیرنا اکای پاپ دامجایی اکای پاپ یکم اکای پاپ شیپرانگو من نوشته گیرستم اکای پاپ رقم شو رقم اکای رقم میکنیم اکای پاپ رقم 4 با اکای سیاوش اکای پاپ با اکای سیاوش شیپرانگو اکای پاپ با اکای سیاوش من شیپرانگو او میگه شیرنا بریم تمام اکای پاپ راکت کن اکای سیاوش شیپران نامبر کنیم یا رقم بو رقم خودش رو نامبر تختار اکای ایش شیباشه 1390 چه رقم دارو فقط اکای معروف 900 میمونه اکای خجالی او اوش نشه بچه اکای بیلاین بروان اکای پاپ دادشه اکای پاپ شیباشه رقم 4 اختار کنیم رقم میکنیم او این نار تو میشه پلانگو یک گلا داو تا کنیم کفون ساکرسیم ولی شروع نار هم اکسا خوش آمده شیپرانگو هم اکسا خوش آمده این اکای پاپ شیباشه 300 رو کنیم اون 200 روبل دیگر او شیپرانگو میریم دارش گلا داو میریم کفون سال میکنیم رقم 15 رقم 6 بریم اومد اکای پاپ بریم رقم 4 اختار رقم 6
او نار کومبینم ده زنده باشه شیر پلنگو رحمت دستگیری میکنین رقم 7 رقم 7 10 ما با شما شیر پلنگو روحان جسمان میفخریم رقم 1 22 رقم 2 20 رقم 3 12 رقم 4 21 رقم 5 شیر پلنگو 21 академо бу рақами 1 ака ош намегем ака ба 23 зада шерпалан оши чава мелен дарш боша рақами 2 эн дарш мимакаи хуҷали мелен шерпаланго гила дао та кален кафон кафона та кен шере да гила дао та кален кафон кафона та кен шерпаланго мелен шерпаланго нар комбинум акай муҳаммад сафар шербача салом алейкум акаҷон хушоқад шерина рақам 1 рақами 2 мерем ау мегем шерпаланго ҳама киса хушомад шерпаланго ҳама киса хушрем гила дао та кален кафон кафона та кен шерина гила дао та кален кафон кафона та кадем мелен шерпаланго акай эши шербача 1300 чи акай эши ҷо ҳазор од мемона шербача акай маъруф шерпалан 800 рубли дигар мемона акай хуҷалиҷон шерпалан 400 рубли дигар мемона акай пок шербача 100 рубли дигар мемона ау мегем мелен шерӯи на гила дао та кален рақами дигар мекушем рақами 2 рақами 2 20 акай муаффақ хушомад акаҷони ман рақами 3 рақами 3 10 рақами 4 рақами 4 10 рақами 5 ҳама киса хушомад шерпаланго рақами 5 21 рақами 6 22 рақами 7 ё то есть 10 рақами 1 шерпаланго ау 12 акаҷоно бу рақами 6 акай маъруфа ош шава мегем ба 22 зад шери нар зиндаву саломат бошӣ мерем дарс боша рақами 7 ау мегем шерпаланго ау гила додем дадастет хотавони дӯстонро гум накунед шка мегам ку мерем шерӯи нар мерем дарси бозиро давом метем нар хонем шерпаланго мерем акай сиёву шерпаланг дамиҷаи акай сиёву шерпаланг дамиҷаи мерем шерӯи нар рақами 6 зад рақами 7 мерем чора личка ин ака ҳамин 4 лич бухурата 4 лич кунилич кадом шербача кунилич кадом ша кунилич акай эшин 1000 дош шерина 700 дигар мемона рақами 6 зада акай рӯ шерпалан 800 дош акаҷони ма мемона 1000 ана 300 дигар ау акай хуҷали шерпалан мемона 300 рубли дигар ау акай поп мемона ош ин натомин шерпаланго рақами 7 ин хушомаден рақами 7 21 хотавони дӯстонро гум накунед шерпаланго рақами 1 рақами 1 10 тамом акай хуҷалиҷон чат хитай рақами 2 рақами 2 20 рақами 3 акай сиёвуҷон то рақами 3 шерпаланго 20 акай сиёвуш рефита пешки рақами 4 рақами 4 шерпаланго 21 рақами 5 рақами 5 20 рақами 6 рақами 6 22 акаҷоно бо бу рақами 6 бо ака оша мегем бо ба 23 наредим ака даст ки биё намегем ки ау мегем акаи маъруфа зинда бош акаи маъруф зинда боши шерпаланг ош шава акай мегем ош шава дигар чӣ мегем ош шава мерем шерӯи нар дарси бозиро давом метем ин нар коминум шерпаланго ҳама киса хушомадем мерем шерӯи нар безе тақсим кардам бесеки акаҷоно наш ҳад навайд ба ҷои мобайн гирим ай таг гирифтем ядода тагом
ها نه میشه کارتا گاندا ساخته کردم کسی نمیشه یا تک پاتا بنشه پلنگو اصلا بیشتر زدن اصلا می‌خوام بریم چور پاستو تمام اکای پوجون اکای تمکنشه بچا اکای پوجون اکای تمکنه او زنده باشه پلنگو زنده باشه اکای پوپ شده اکای تمکنه بنشه پلنگو بریم اکای ایشن شی پلنگ ما 400 روبل دیگه نمونه بیاد تو دانش کنم اکای ایشن شی پلنگ او دو پنج هفت اکای شی پلنگ 400 روبل دیگه نمونه سه رقم داره اکای ما اکای ایشن جون اکای خوجالی اکای خوجالی شی پلنگ رقم سه رقم نگه اکای 300 روبل دیگه نمونه اکای معروف رقم 6 شی بچه 1300 دیگه نمونه اکای پوپ رقم 4 اکای جان اختار اکای تکن شرینا او چوب پایون رفته سر با پیش وارا نشیده ساکا اش وارا نشیده ساشه بچه چیکاری که وارا دیگه نشیده ساکی بولو براون بو شیر پلنگو اکا صد شما نمیمونش او میگه شیر پلنگو بره دارسی بولش شده نه گلا دا او تا کنه رقم هفت بکشه رقم هفت او دل اولاد سه تا بابو ابوسی غرمی و باتیو کوش رقم یک شیر پلنگو دا رقم دو 11 رقم 3 11 رقم 4 22 رقم 5 زاد کرد 20 رقم 6 پلنگو رقم 6 ای خیلی همین حدن نالات 10 بوده اکل بیسی همه برو مدان اکل دیگه کردن فویده نمیکن 3 تا کارولا تو خد 3 تا تو زیاد زدن میتونی تموم رقم 1 بنشه پلنگو او میگن شروع نه گلا داو تا کردن کپون تا کردن بنشه پلنگو او میگن شروع نه چور پافتور تمام اکای پوجون چور پافتور باشه پافتور شه باشه من دارشی او میگن گلا داو تا میکنه کپون تا میکنه شروع نه گلا داو تا کنه کپون ای بار پدر کارت دام مال 5 میلیون تمام اکای معروجون دا بولو هست تمام حوض اکای تا میکنه شه باشه اکای تا میکنه او میگن شه پافتور تمام اکای پوجانجون شه باشه اکای تا میکنه شه نه او میگن بریم تو اکای اکای رقم 7 رقم 1 میلیون او این نه تومی اوشتون شده پلنگو اوشتون شد اکای ایشین 400 ببینه بو کانتا بولو خیلی 700 دیگر بود اکای خوجالی جون 100 دیگر رکتا شه بچه اکای معروف شه بچه هزار تا رکتا میکنه 700 دیگر میمونه اکای پوب رکتا کنید من پول اکای رو کنگیدم اکای پوب 200 رو 100 رو دیگر میمونه اکای اما معروف جون اکای پول تو روی کنه اکای جون شه پلنگ 1000 رو ترکتا کردم میرم اکای رقمی بوزا دوام ettim. اکای خوجالی ایستادی 1000 روبل کردی میمون 900 روبل دیگه شه بچا 900 روبل دیگه او میگه شروع نه بریم 200 دوام دیگه کجون رقمی 7 رقم یک میکنه شه پلنگو اکای مارجون پول دراف رقم 1 آمد اکا رقم 1 10 رقم 2 شه پلنگو 20 رقم 3 شه پلنگو 20 رقم 4 شه پلنگو 21 رقم 5 شه پلنگو 22 رقم 6 شه پلنگو 10 رقم 7 شه پلنگو رقم 7 خوکی کنید 10 اکا جنو بول رقم 6 5 اکا با 20 اوشا میگه من دارش باشه رقم 6 اگلا داو تا کنه کپون کنه نه کوم شه پلنگو نه کومینو
Akajono aksak şan şey palango o şavegin. O şava şey palango meyle dar şey nar tomyun gula da o ta kare kapona sağ kadın. Meyle şey palango. Au bekha. Namı bir şey ben işte çıkınım. Namı tahmin bir şey. Kız ben peşine bu konu. Au meyle şey palango. Au. Çoralıklar. Tamam akajon. Çoralık meşhur şey falan. Au o şava hamara. Narad bir rakam o şava hamara. Bale şey palango. Hamada o şava rakam çoğu tane rakam şaş verin. nar kombinu gılı katagi totani doston gumakun. Dostani mehribon gumakun. Dar cahan be dost buradan müşkil olsun kason gumakun. Böyle şey palango. Au böyle şey nar. Akay şey palang hazori o demuna. Akay kucali şey palang. 700 روبل دیگه نمونه اکای معروف رقم 6 اخلاق کجا میمونه انا 600 روبل دیگه 1000 تا کجا اکای پاپ ای بلا ما گفت هیچ کشن اکای پاپ او اوش نشه بچا او اکای گفت هیچ کش براموش کردن خیلی جوان درو خیلی هیچ هم ما هم نوشم خیلی هیچ بی تو شده رقم 6 رقم 6 22 رقم 7 رقم 7 21 بالا اکای پریود رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 şey palango 10 رقم 3 رقم 3 11 رقم 4 رقم 4 22 رقم 5 رقم 5 20 akajon 22 vara dro marhamat 300 rubli vara au mege şey palango akajon ma 300 rubli vara mege şey palango 300 rubli vara nar tomil şey palango şakse vara tamam akajon vara şey palango rakam 6 rakam 4 vara durmada akay khucali rakam 1 rakam 3 ve nar bilmaka ozko akay eşin çmega akay eşin eş mega hariç 2 5 7 harfش بریز برشه فلانگو خاص بدن 1800 o şava gla da o ta kare kafana sağ kare برشه فلانگو au nar tomil şey فلانگو nar tomil Hama kısak şöyle şey pago, hama kısak şöyle değil. Akajonoy ma şey palango, agom dük yak konduk kondiga megzaruş akajono. Da yo 15 minuta şey palango perili şey akajonoy ma. Meram ya peşin ana agom çıkak bu kesin bu değil şeyda. Au şey palango. Set aşın şabu kunun. Verin. Akami. Şaşı çoğu varaka. Akami şaşı şan eşon dage. Akami pahaf verin. Şey palango. Правильно. Удоб panzırın. Sale. Şöyle ne katmeden hazır harçlarım o şu çava verin. Akay kucağına o şey falan 100 rubl diğer demuna. Akay eş şey falan 100 rubl diğer demuna. Kas mezan şey falan go o şava şaka canıma. Hazır harçlarım. Au! Ve kafalı şey falan go. Rafte. Akay haf. Akay haf şey falan go. Akay haf 11. Akay yak. Akay yak şey falan go. 20. Akay 2. Akşam 7 şey falan go. 22. Akşam ise. Akşam ise. Bistiyak. Akşam içor. Akşam içor. Bistiyak. Akşam panç. Akşam panç. Da. Akşam şaş. Akşam şaş şey falan go. Da. Ako bu akşam diye akar o şamege ba bistizada o şavaka eşina. Sera kan doşa bodi. Au mege mere ba akşam şey. Nara meşi mi ka. 90'ın düşünüyorum. Au, nar tomil o şavaka eşin, akay marujon, akay kucali. Ham akak şoma şey falan go, akay kucali na behruz da meşinin. Akay behruz la kuteş. Böyle şey falan akay kucali akay tam keşerina, mere davsi. Au. Kas beden o şey falan go, kas beden o şava. Mere şerina. Rakam 7 rakam semerin. Au, zinda boşun şey falan go. Zinda و سلامت boşun.
من شروع نه آش هوا نگاه بخطیه اکه ایشن نه اکه ایشن 2-5 هفته 1800 زد 1900 1600 بشونه سه رقم دارد دارد بگیر 1600 اینجا اکه خجالی رقم 31 رقم 31 خجالی که اونجا دا ساعت روز اکه تکنک میبینید چندشونه اکه معروف رقم 6 500 دیگه شون اکه پوپ هفتاری اکه خجالی 400 کده میمونه 300 دیگه خط زن باید که خود بخجون اکه پوپ رقم 4 هفتاری اکه جون اکه پوپ رقم 4 اما چه موری بدی تیایی نفهم اکه خیستی چو که شیرپلنگ اکه جون اکه پوپ شیرپلنگ هفتاری اکه جون اوز اکه جون اوچیرت خطه اوز جا اکه اوچیرت اکه سیوو شای شیرپلنگ اوچیرت اکه سیوو شای اومد بله اکه خجالی اومد اکه پوپ جواب نداد اکه سیووش ده همجایی اکه سیووش بله اکه جون 100 داشتی 300 دیگر میمونه شده بچه ها دو رقم داری اکه جون 300 دیگر داری اکه سیووش همجا دایی اکه سیووش رقم 4 هم بهتون اکه جون رکت اکه شده بچه ها تمام بعد اکه سیووش شیرپلنگو هستن اکه خیرستیوی اکه خیرستیوی شه بچه باید یک آدم خطه اکه جون بسید جوش خالی میشه او مگه شیرپلنگو میرم اکه جونو وقت اکه جونو میخدمت پشین میشه یا پشین یگون چک میخیم اکه جونو اکه ایشین جون اکه معروف جون اکه سیووش اکه خجالی جون در خدمت بهروز در شیرپلنگو بهروز کنال پیش میبره یگون 10-15 میتا چند سون؟ دیوونه چیدی تخیل میکنم هشتنی داخل تو خفا نه یه دیوونه خوب شد اکه سیووش 500 رو بلومد 400 دیگر نمونه میشه اکه جونو میکپونا کمی سه کپون دو زده بود او شامگه همه ایسو تو کنم میخواه باخت شد سوشون کنم کنم چه بچه الحمدلله اکا الحمدلله خیلی کور آمکنه اکا جون دایاد اختلاس او میریم شیرپلنگو رقم 3 22 رقم 4 خاک خنک دا رقم 5 جواب نیست اکا جون 20 زنده باشه اکا رقم 6 11 رقم 7 شیرپلنگو 22 رقم 3 شیرپلنگو او میگه میریم رقم 3 20 رقم 1 20 رقم 2 خوشو بخجو باشه خاک خنده اکا جانا بازی رقم 7 22 نشان داده رقم 3 22 نشان داده اکا جانا ورادرو مرحمت میگیم ورا با 22 300 روبلی ورا شیرپلنگو انا خوبه جان کرد 300 روبلی ورا شیرپلنگو اکای ما شاشا گفته ورا میدارم یه دقیقه بود یه نیکرونا این پدنا تو خالی بسوخی ورا زنده باشی اکای معروف برای چند کبره نیست هفته سه از چور میکشی چورمون دو بیا با کم ورا کم شاش نیست اکای خجالی اکم یک اکای ایشن 2-5 اکای ایشن 2-5 تو عیال اونو پدنا تبون اونو سفه که اونو کن کدومش خالی شد شاش رقم 1 رقم شاش 6 2-5
چور خوله کشیدم گیرم کشیدم Akay çoraka چور اکای Siyavur. Akay Siyavur çor pastay da var sen rubla. Akay Yavur. چور سرم یه هو Siyavur. بعد گیت بتشا Akay Siyavur. اکامی چور ویش هزار هشتاد Kami çor ilk eşin çançana. اکایشین دو پنج گیری جد بتش Zinde boşakam zaten. شیرا Ne kaşe maka bir hazır Aysa da kacano. Hamatonda bul bori şerpalango. Hamatonda bul bori. Zinde boşaklango. اکامی شش درو وادای میمونه اکای معروجو میمونه تا دستاد رو بیلگا چه بچا Akacano hamatonda bul bori şerpalango. اکای خوجالی شه فلان اکامی سه درو واده تلا کمی یک درو واده او شده اکاجون اکای ایشون دو پنج درو واده هزار او 9600 شه بچا اکای سیوش اکامی چهار درو واده اکاجون 100 درو بره دیگه او مگه بریم Akay ikrom es. Akacano o jama jo pray. O çiradame neyse mu da akacano ya odan da odama çok hasti. Akay ikromjon. Agar bu o çiradame sen bad ya odan da odan fıtı akacano. Şerpalango kadar mesela o şek canı şeva şerpalango. Ama sonda buz buri. Zinda boşa canı memone makbo mebre. Megirem şerpalango. Rakam section şunu rakam çok menem o şart onu şeva şerpalango. Ama sonda buz buri koy. Ama sonda buz buri. Zinda boşa canı hisab kitap akademiye makas ya 400 doşti sadın memuna. Akay معروف رقم 6 200 میمونه 500 داشتی شیرپلان اکای خوجاوالی 300 داشتی او میشه مکای ایشن 1000 میمونه اکای جونو میریم میکفونیم رقم 4 کدام میزنه اوشک جانو شو 1800 رقم 4 21 شیرپلان بود رقم 5 اکای ما کی باشه رقم 5 خوک خنده رقم 6 شیرپلان بود 20 رقم 7 اکای ما 22 رقم 1 اکو رقم 1 باشه خوک خنده رقم 2 شیرپلانگا او میگیم بردی زدگی 22 رقم 3 اکوی ما کی باشه رقم 3 21 اکا جانو با وارش دای رقم 7 رقم 2 با 22 وارا کجان شیرپلانگو 900 روبلی اکوی وارا درو آسای 900 روبلی رقم 7 رقم 2 با 22 وارا کدای شیرپلانگو رقم 7 رقم 2 با 22 وارا کدای 900 روبلی 4 وارا دا پاس گام نیست اکا جون گام نیست اکای شوش وارا کدای رقم 7 رقم 2 اکای خوجاوالی 3 و 4 وارا گفته اکای خوجاوالی 3 و 4 وارا اکای معروف اکا جانو 900 روبلی وارا شیرپلانگو 3 و 4 وارا دار اکای ایشون رقم 5 خواهی نمید روی اکای ایشون رقم 5 اکای ایشون رقم 5 اکای معروف اکا جانو رقم ایشون رقم 5 رقم 1 6 خوله اکا جانو 900 روبلی وارا اکای معروف اکای معروف رقم 6 اگیتا شیرپلانگو رقم 1 مون خوله اکای معروف رقم 6 شیرپلانگو اکای خوجاوالی جان اوی اکای معروف جان 200 اکای ایشون دو رقم یا رقم رو واردگی اکای جان 1000 روبل داری شیرپلان زنده باشه 5 وارا اکای ایشون 5 وارا اکای خوجاوالی 3 و 4 اکای معروف رقم 8 اکو رقم 1 خوله شیرپلانگو 900 روبلی وارا شیرپلانگو
حاجی میبینم اکای خوجاولی جان حاجی میبینیم شیر بچه اگه اکا باشه مرحمت 900 روبلی برا نباشه اکا دامه اکای بودگی میکشیم رقم 7 شن نشان دادن اکا رقم یک گزیده نیست رقم 7 شن نشان دادن اکا جان رقم 7 گزیده نیست رقم 1 گزیده نیست رقم 2 میدیم اکا جان میگیم که کی چند روی کار او شوا حاجی نه اکا جان 23 حاجی اکا جان نه لحظه زنده باشه شیرپلنگو اکای خوجاولی جان دستم دومد شیرپلنگ اکای معروف جان یاس میخندت اومد اکا جان حاجی مینویسیم شیرپلنگو کدای میزنه اوشک جان شوا اکا رقم 1 خولیای شیرپلنگو 900 روبلی برا 900 روبلی برا شیرپلنگو مرحمت یکم اکای مدرمانگی باشه نباشه او میگیم اکایشون با پیش کدای میزنه اوشک جان شوا شیرپلنگو میمونیم اکا جانو یک تا 3 تقسیمش میکنیم اکا میگیریم دایی میگیریم دایی میمونیم او میگیم میریم رقم 7 شن نشان کش رقم 7 شن نشان داده رقم 1 گوزی نیست رقم 2 میریم شیرپلنگ کدای میزنه اوشک جان شوا اکا جانو همه کسا گازوان میکنیم انا اکا جان اکای سیاوش نیست اکای معروف جان 200 داشت شیرپلنگ هستم روی کدی 300 میمونه اکا جان اکای خوجاولی 200 دیگر میمونه اکا جانی ما دستم روی کدی اکای ایشون 100 دیگر میمونه اکا جانی ما کدای میزنه اوشک جان شوا 4500 سوم او شوا اکا جانو کفون میکنیم میکفونیم شیرپلنگو اکایش ناو با پیش مطربه با پیش میکفونیم شیرپلنگو کفون 4500 سوم کدای میزنه اوشک جان شوا شیرپلنگو رقم 2 31 رقم 3 اکا جانوی ما 21 رقم 4 اکای ما 20 رقم 5 21 رقم 6 شیرپلنگو رقم 6 دیدست اکو خاکی خنر 11 رقم 7 باشه اکای ما 20 اکا جانو بردی رقم 10 اکا با سیویک زده اکا او شوا میگیم رقم 3 میریم او شوا میگیم اکا را همه تونده بربری نه اکا کارتای رقم 1 بازی نداشت او شوا میگیم او شوا رقم 2 کدویم او شوا زنده باشه اکا جانو زنده باشه همه تونده بربری اکا ایشون او میگیم شیرپلنگ چود پافتور زنده باشه اکا او شوا زنده باشه اکا جانو کدای میزنه اوشک جان شوا شیرپلنگو همه تونده بربری اکای ما همه تونده بربری 1 3 7 گاب نیست اکای خوجاولی گاب نیست شیرپلنگ او شوا اکایش 1500 سوم او شوا چند زمان بود؟ 5 کس بود؟ خوب شده بودی؟ 6 کس رقم نکنه اکای خیز حاجی رقم 2 بازی داره اکا جان رقم 2 اکایش بازی داره اکای خوجاولی چند رقم داشت؟ به رقم رو آرد بسیم دیسکال شما دیگه میمونیم اکا جانو اکای میدونیم معروف رقم چند سال یاسم کسی سه دیگه شما دیگه انا اکا جانو میکشیم رقم 3 همه تونده بوری شیرپلنگو کدای میزنه اوشک جان شوا اکای ایشی شیه بچه رقم زدک 4500 اکا جان درجه 100 هزار بود داشت 4600 4300 اکا جانی ما
اکای خجالی شیرپران او آب نمونه کجون اکای معروف شیرپران 200 روبل دیگر نمونه اکای سیو شیرپران او میشه کجون اکاجونو بله. میکافونه ما رقمی سه شرپلانگو 20 رقمی 4 اکوی ما رقمی 4 30 رقمی 5 اکوی ما رقمی 5 خاک خنک 20 رقمی 6 شرپلانگو 23 رقمی 7 اکوی ما رقمی 7 خاک خنک 10 رقمی 1 شرپلانگو رقمی 1 20 رقمی 2 اکوی ما رقمی 2 شرپلانگو 21 بردی اکا رقمی 4 باسی زده اکا را او شما میگیم اکا سیاوش او شما میگیم شرپلانگ و 4 زده شرپلانگو اکای خوجاولی جان شرپلانگ شری نه پافتوری و پاس شرپلانگ اکای خوجاولی باقیتون پافتوره اکای خوجاولی میریم شرپلانگو میریم کدوم میزنه اوشک جان شما او میگیم اکای یووش نه و اکای سیاوش یک سه پافتور زنده باشه اکای خوجاولی هم خیلی برآمده را در او طرف رو هم بساخته اکای خوجاولی تو سپر که اکای شنیو اکای سوادمرو او سهر بود که اکای نبودی باکشون برنامه خدا همه افیر هوی ما او اکایشون با پی شرپلان ما با شما میپسیم اکای ایشون زنده باشی شرپلان اکایشون زنده باشی او میگیم میریم شرپلانگو کدای میزنه و شک جانش ها اکای باید او شما میگیم رقم چورای اکای خوجاولی رقموش نزایده است شد اکای مرد вообще та рақамош назоидест я рақамоя гирифтаи рус монда я рақам 5 6 7 5 6 7 1 2 3 4 7 1 2 3 4 ана ака кажуно қисми ҳисоб китоб ака сёвуҷон 600 зади ака рақам таме дорем 500 мемона шерпалан акай маъруфҷон 100 мемона اکای خوجاولی اومد اکاجون اومد 72,000 بگیرم اکایشون 72,000 میگیری با قریبی اکای خوجاولی جون 400 تومن میمونه اکای ایشون جون 4300 داشتی اکاجونی ما 4000 او اود میمونه سه رقم داری اکایشون میگیری با قریبی 72,000 رقم 5 اکاجونای ما رقم 5 خاک خنک 12 رقم 6 اکو رقم 6 خاک خنک 10 رقم 7 اکاجونای ما رقم 7 11 رقم 1 شرپلانگو رقم 1 خاک خنک 10 رقم 2 اکنو رقم 2 شرپلانگو 12 رقم 3 شرپلانگو که باشه 20 رقم 4 باشه اکوی ما 22 بردی رقم 4 اکا با 20 زده میریم رقم 5 او شوا میگیم اکا را او شوا میگیم او شوا شرپلانگو او شوا اکا را میگیم با 22 باز زده اکای که سیاوش او شوا زنده باشه اکای خوجاولی بخصوص دست شرپلانگ گفت ندارم او میگیم اکای یووش اکای یووش این همه نمو اینا و شرپلانگو نمو 2090 سال شرپلانگو او ویدیو ایکو میگه نامی تو چیه؟ نامی ما توانبه نامی تو چیه؟ میگه نامی ما کنده ایکی جمعشی میگه ای مرتپا خیلی ایکی جمعشی میگه
او میگه شیرپلنگو شوا زنده باشه آقا ما کدوی میزنه و شوا شیرپلنگو آخرت دستش بر اومد کدیسه اکه سیوشو آخرت دستش بر اومد را میمونیم آقا جانو میبریم آقا دتا میریم بای رقم 5 6 7 1 2 3 5 6 7 1 2 5 6 7 1 زنده باشه آقا جانو آقا سیوش جون 500 داشت 1100 میشه آقا یه رقم تامینش مینم 1000 میمونه آقا جون آقا معروف جون شیرپلنگ او میشین آقا خوجاولی جون 400 داشتی 200 میمونه آقا ایشون جون 3700 میمونه 3700 میمونه کدای میزنه و شک جون شوا او آقا ایشون لایک اب موما بلوگرم آقا ایشون رقم 5 بسیو یا لایک آقا ایشون ما با تو میفخریم شیرپلنگ 23 رقم 7 شیرپلنگو رقم 7 خوک خنک ده رقم 1 شیرپلنگو 3 تا موی قپک او میگیم شیرپلنگو او میگیم رقم 2 خوک خنک ده رقم 3 آقا جانوی ما رقم 3 خوک خنک ده رقم 4 باشه آقا رقم 4 22 آقا جانو رقم 5 سیویاگ اومده نکیم نمی 3 تا موی قپک میانی سیویاگ شکست آقا او شما میگه میریم رقم آقا خوجاولی رقم تا زوی اوندوم شیرپلنگ رقم تا زوی اوندوم آقا جانی ما زنده باشه شیرپلنگو زنده باشه کدای میزنه شکی جان شوا او میگیم با پیش حنیفه با پیش مطریبا او میگیم میریم شیرپلنگوی گپ تو ندارم آقا جانوی ما گپ تو ندارم زنده باشه شیرپلنگو آقا معروف 6 پفتور او شوا شیرپلنگو او شوا ای گپ تو ندارم شدوی نه İt çi bırakıyor? کپوست Şöyle mi yapıyor? ها Tıkı mı? فرق ندارم میفورد تای Tıkısı kule. Tıkıyor. کپوست Adus kapı. همونجا بود بزاق پدرم خود یه هم نو سبیو زنده باشه شیرپلنگو زنده باشه زنده باشه آقا جان 1000 آمد آقا خوجاولی شلو یگان روز طرفا اختون بریم آقا مهمون میشه مردمی مهمون نواز شما شیرپلنگ مردمی مهمون نواز بختم دا مهمون داری شما گم ندارم آقا جان آقا معروف جون راکت همه کنه رقم 6 میمونه شیرپلنگو میریم رقم 1 2 آقا معروف از سومو شما آقا مرا آقا معروف اما امین دلدار و علیکم سلام آقا امین جان خوش آمدی شیرپلنگ آقا سیو جان 900 میمونه آقا جان ما 900 میمونه آقا معروف جان 500 راکت آقا جان 400 میمونه آقا خوجاولی 200 داشتی آقا 1000 ای 800 چی آقا در اکانت همه دارم 600 آقا ایش بگی که در شیرپلنگ آقا ایشون 3700 داری آقا 3400 میمونه آقا ایشون او در کدام طرف های شیرپلنگ بگو ما میریم ما عقل نداریم ما یک دیوانه ایم آقا ایشون ما آقا عقل تنخیصی میکشیم رقم 2 خاک خنک ده رقم 3 شیرپلنگو رقم 3 خاک خنک ده رقم 4 آقای ما رقم 4 خاک خنک 12 رقم 4 21 رقم 5 آقا جانوی ما 20 رقم 6 آقا جان او چی را دمه نیسین آقا امین دلداروف آقا جان رقم 6 20
رقم 7 آقاجانای ما 21 رقم 1 باشه آقاجانای ما 22 آقا رو شما میگیم رقم 1 با 22 زده آقاجانم ما میریم رقم 2 زنده باشه شیرپلنگ زنده باشه آقاجانم آقاجان ما نمی خوزی آقاجان یکم 1 ساعت پس شلو سرش میتونم آقا 1 ساعت پس یا 1 ساعت پس آقا کم طرف چه آقا توی کنم آقا سرش میتونم شیرپلنگ آقا خوجاولی همه خودت قطعی آقای کی کانال مو آقای معروف هم دار جامعه جهانی ده چوت آقا وقتی که مامی آقا بود آقای معروف برای که آقا دام جامعه جهانی ده آقای معروف دا کنسل وقتی دا کنسل آقای گوز بالا باشه فلان زنده باشه گاب نیست آقای خوجاولی ما همین 3-4 بازیگر داریم آقا آقا خطی آقا سوال رو تا او بگیم آقایشون کای بریم با آقایشون کای میریم مو بار نداره آقا مو یا به حق نیم آقا مو عقل تنقیسی میکشیم آقا جون همین که تاجیکستان برو آقا نمرات هستش با زنگ میزنیم آقا جون یکم مهمونی خونه خود دیا آقا خودت میدونی که کرغان چی جا بسیار جای تاریخی جای باستانیش بسیار آقایشون خودت میدونی آقا جای باستانیش آقا جون 800 آقای معروف جون 300 چه فلان آقای خوجاولی 600 داشتی با 600 زدی 1200 آقا 1000 میمونه آقا جون 1000 میمونه آقای شینجون 3400 داشتی 3100 میمونه زنده باشه شیرپلنگو میریم رقم 2 رقم 2 کوی ما 12 رقم 3 شیرپلنگو رقم 3 20 رقم 4 امنو سابیو رقم 4 خاک خنک 11 رقم 5 شیرپلنگو 20 رقم 6 رقم 6 20 زنده و شاکرش اینجام رقم 7 11 رقم 1 و شاکرجان ما 21 شیرپلنگو 21 کدای رقم 1 21 کدای رقم 5 آقاجانای وارادرو 300 روبلی وارا آقای وارادرو 300 روبلی وارا رقم 5 رقم 1 وارا کدای 300 روبلی آقای خوجاولی اول یا لحظه آقاجانو یا لحظه وارا رقم 1 رقم 5 آقای خوجاولی آقای خوجاولی رقم 3 آقای معروف رقم 6 آقای سیاور رقم 4 آقای ایشون رقم 2 ها آقای ایشون رقم 2 ها 1 2 3 4 5 6 1 3 4 آقاجون یا لحظه رقم 3 رقم 2 7 6 4 2 7 آقایشون 1 2 3 4 5 6 7 آقاجون تمام زنده باشه که 2 7 آقایشون همین که تاجیکستان رفته آقا بگو آقا مسکو را میویم لبای جوش میریم آقایشون رقم 5 خشن نشون داد رقم 6 میریم شیرپلنگو مسکو را لبای جوش میویم آقا نخود تاجیکستان خمون لاف شما میدونیم آقا نیویم جینی کلا
زنده باشه آکایشون باختم که یخ وقت زنگ میزدیم میگفتیم ما رقمون 70 مانوش رفتم میگیرم همه دوم میزنم خواه آکایشون جانم ما باختو دارم بجوز خود گرم ندارم آکای خجاوالی هم آکای یا بی سپه میکی کشیده استشه باید آکای سین سال خطی کم طرق آکایدون مایده آکایشون اگه کار بارش نرمال نشه بلند بازیو دا زنده باشه آکای آکای معروف آکای سوش با پیش زنده باشه آکای شمالی آکای ما همه تونده بول میمونه میبرین شیر بلنگو میره رقم 6 7 1 2 3 4 5 6 2 3 4 5 6 7 3 4 5 آکا جان آکا حسابو آکا ایشون جان آکا ایشونی ما تیز دست 3100 داشته آکا 600 همینوش میکنم ايش مو شو بفهم ما باشیم 3100 مینوس 600 برابر 10500 آکا ایشون جان خوندی نموسم خوردی شرکتی ايش آکا خوجاوالی 700 روبلت میمونه شد پناه 700 روبلت وقت دارشان ما رو میکنیم آکا معروف جان آکای معروف رقم 6 درو وارده 300 روبل داشت شرپلنگ او میشه آکای سیاوش جون آکای سیاوش 800 داشتی 500 میمونه کدوم میزنه اوشک جان شما 1800 سما قادرو در رقم 6 میره زنده باشی آکا رقم 6 با 22 رقم 7 شرپلنگ رقم 7 با 31 که بچه همی اکای سیو شانسون دوش هشتن 800 اکای ایش دو ها خاک خنق رقم 2 12 شرپلنگو رقم 3 شرپلنگو خاک خنق در رقم 4 او میگه میریم شرپلنگو با 21 4 با 21 5 باشه اکا جانوی ما با خاک خنق بده اکا جانو بور رقم 7 با 31 زده اکا رو شما میگه میریم رقم 1 او میگیم شرپلنگو شرپلنگو با پیش مو با شما میفخرید بچه ها لنگ مونی من بلاگیرم من زنده باشه اکا ایشون زنده باشه اکا مو با تو میفخرین اکا ایشون یا سکده بود و ریادم اکا ایشون زنگیر نیستی شرپلنگ همون جنسی لطیفه بود تیمود اکا ایشون همین اکا ایشون دیده اگه جنسی لطیفه اکا ایشون هم جنسی لطیف چه لطیفه خونه دورا اکای ایشون 4000 دونه شه بچه ها خونه دورا اکای خجالی شه بچه ها 500 رو بیزگرد میمونه اکای معروف جون او شگر خجالی ما شه پای لکتا میکنیم اکای سیاهو شه پای 500 داریم میمونه 500 رو بری دیگر او مگه شروع هم بیره دست باشی خیلی جو با خوشی شرپلنگ همون تاریزه تا بویمون خیلی گرمه ناسکی تا پشت همون طولای برام تا خنق میخنی دوری حداقل ناسکی هم شو ناسکی بده وای چی ناسکی اکا بازی ساده برای همون جای من دارم دو تا اکای ساده بودی ساده شه بچه ها بانا مخدو جویدم جاپویلیش میشینی کو زندان میشی ایسوب تو کدگی رقم 1 اکای معروف از میگم اکای شاشماسور و علیکم سلام و علیکم اکا جون جداد میکنه میشه رقم 1 خوک خنک شرپلنگو ده رقم 2 اکا جونو رقم 2 12 رقم 3 شرپلنگو رقم 3 با 21 رقم 4 اکا جونوی ما 4 با 10 رقم 5 شرپلنگو با 31 رقم 6 شرپلنگو با 21
рақами 7 койма боше ба 21 акаҷоно бурди рақами 5 ака ба 31 зада акара у шома мегем мерем рақами 6 ау мегем мерем шерпаланго гила дав тар кадем акай ҳофиза файрод кадем зинда боше 7 биги акаҷон ҳози бозӣ кадестан шерпалан зинда боше ای باشه برو همون خونه بود ناش کسی ба ҷо хади буро اوه سگ پسند واه یک کارت نام شروع کنم ре тоз ава پدر نوار بعد ایت کارت نام کنم تو وقت دو با چی نه وقت با مزه سلام علیکم سلام علیکم کجا نمی خشون شیرپلنگو او مکه اسکندر جان شیرپلنگ خالی شما میتون تا کجا نمی میره مکه ایش رقم بزنه کجا 4000 دوش میونه 4300 مکه خوجالی جان شیرپلنگ میمونه تا کجا 500 دوش 300 رو دیگه مکه معروف جان شیرپلنگ اکتا کجا نمی او اکه ایش زنده باش شیرپلنگ اکه اون بجا خشون شیردار اکه ایش گراجنی را سه چک ایش اکه معروف شیرپلنگ 300 روبل راکت کلا کجا نیما میمونه 200 روبل دیگه اکه اکه سیو شیرپلنگ 400 داشونه 300 روبل دیگه اکه جلو میره شیرپلنگو او میگه میریم گرا داو تا که بار پدر کارت یا نادبازی کارت نمیشه اکه جلو میشه ما کارت ناو شیرپلنگو هم اکساخ شون شروع نه او اکه وقتی چشمتون ها پرد زدم اگه اوه نارد بینم او اکه ایش نارد بینم اکه مالاده است بخدو با یعنی اگه خوهره پوهره نداره خوهره دختری خوله ای خیلی زن نداره دوگونه نه اکه ایش نجو بره شیرپلنگو را کارته ناوت میشه بچو او شیرپلنگو نار تون بینم هم اکساخ شون شروع نه اکه چشمتون جا شیرپلنگ پلو دومد اکه جون پلو دومد 1 2 3 4 5 6 7 8 9 10 11 14 17 18 19 20 21 اکه چشمتون جا پلو دومشه بچه دا او شرمه نیست اکه جون ما او اکه او بجان سلام علیکم اکه جون ما خشون اکه جون جوی خالی خود اکه او بجان نیست شیرپلنگ او چه دمون است شیرپلنگو او میگه بره شروع نه همین پدی میرم دست و تاور تو یک حرکت شروع کنم او این ناتون شیرپلنگو نه گاره سکه بجان بخشی که کار سدام دو داشته کارتن میشه حسابو بره شیرپلنگو او بره شروع نه گلا داو تا کردیم که فون از سال کردیم شیرپلنگو دقیقه 5 زده بره شانش بریم او این ناتون شروع نه بره شیرپلنگو اکهش 4300 داره شیر بچه اکه خوجالی 300 دیگه داری اکه معروف شیرپلنگ 200 دیگه داری اکه سیاوش 300 دیگه داری او میره میکفه رقمی 6 چند روز بازی نکردم تو میدونی او که خدایش رقم 6 بسیار هم بافکم اخیرا ور 72 بودگی تا که ایشون رقمی 7 او بسیار نه تو منو رقم 1 رقم 1 20 دایفی وقت چند قبوز نکردی دینا این روز کسی رقم 2 او بسیار رقم 3 رقم 3 او 22 رقم 4 رقم 4 خود کنه 20 تو 18 رقم 5 رقم 5 شیرپلنگو 11 اکجان بو رقم 3 اکای خوجالی او شامگین با 22 شیرپلنگ نارد بینو اکای خوجالی با تو میفخرین شیرپلنگ بچه‌کو لایک مونی من بلوگین او اکجان لایک اتای بزنین شیرپلنگو او لایک بزنین اکجان ما او میگه شیرپلنگو
Akay Aminjo Dilo. Oo Akay Aminjo Dilo var. Salam aleyküm. Sözü خوبه Akay جون. قبل تکه چکمتون اکای همینجا دیلوارجان شیفالان شما در کجانی ما سازی خوبه کجان سلامتی ها تو در همینجا جان نارد بینیم اکای همینجا در همینجا هستی شیری نار اکای اومجان در سگیر تکای اومجان شیفالان داو شاید در سوتا شیر بچه او میگه من شیری نار نار کمی شیفالان گو رگلا داو تاکنه که فوکفان تاکنه اکای همینجا دیلوارو اکای همینجا ما در همینجا رقمی سه در رقمی چهار بریم یا کمو که جوش نبوشا من شیپالانگو اکای ایشی شیپاچا 4000 گرد میمونه که اکای خوجالی سیویا که اختار رقم زد میمونه که جون 700 روبل دیگر 300 داشتی اکای معرو جون 100 روبل دیگر اکای سیاو شیپالان میمونه 200 روبل دیگر اکای همین جون وگدی براد بوی من شیپالانگو اکو دا اوش جاب ما با بولک می اکم کی نمیشه گیم دیدا اکای اسکندر اکای چشمسو اکام داوش اکای چشمسو ای با اکای اومجون میره شیپالانگو او ماسکا برام 500 اکای امیجون جون نخوند و سپید دستارم باید بشه بچه ها کارتا کشیده ندید در تکجون نوی قفایل کده که دیگه و دویستای خوبه که جون اکامی چور 11 سلامتی چکار کمی جون اکای 5 اکای 5 11 اکای ایش خطیمه 5000 اکامی 6 اکامی 6 20 اکامی 7 اکامی 7 20 12 اکامی 1 زنده باش اکامی جون اکامی 1 22 او اکامی 2 20 اکامی 3 20 اکادونو بور اکامی یا که اکام بیسته او شامگه من دارش باشه اکامی 2 شکری خدا اکامی جون الان لو شکر سوس اینجا عدم عجب جمعیده سنگو سیگافو کارامون سوس نگه که کارامون سوس نگه نارد میده اکای امی جون زنده باشه پرا اکای جون دیگه نبودی باخرو بودی خوبه ساعت 6 گنده و گره این باید دار دیگه نوی توی کدیم اکای امی جون 500 اومد ما خطیتون میکنم با بودیشون میکنم زنده باشه اکای خوجالی جون شیپالان جون زنده باشه هزار اول همین کدومی که دستگیری مون میکنن کدومی که حرمت مون میکنن کدومی که بواری مون میکنن زنده باشین شیپالانگو رقم 1 رقم 2 میرین او مگه شیپالانگو لا داو تا کنن که فون سا کنن شیپالانگو بچه‌ها کو لایک مونه من بلاگ بچه‌ها لایک من بلاگ میره شیپالانگو اکای اش 3700 یورو شده بچه‌ها اکای خوجالی او گفتی رقم کی زد پیشمی اکای خوجالی شه بچه‌ها 700 کدو کارت زدن با 1100 دیگه نونه جون اکای معروف جون او شده اکای سیاوش جون شیپالان 100 روبل دیگه نونه او میز ای نارد بینو اکای ایش نارد بینو زنده باش اکای جون نارد رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 10 رقم 4 اکای همین جون نارد شه بچه‌ها رقم 4 11 رقم 5 با پیش که زنده باشه رقم 5 12 نارد مکان خوجالی شیپالانگو رقم 6 20 اکای معروف نارد بینم رقم 7 11 رقم 1 شیپالانگو 22 اکا با بول رقم 1 اکا با 20 او شامنگ رقم 2 او شیپالانگو نار پون شروع نار هم کتاخ شون شیپالانگو زنده باشه شروع نار من درس بورتی که زمان تو سوال دو بود شیپالانگو من نار پون بینو من شروع نار رقم 1 زد با رقم 2 میری بله با رقم 1 زد رقم 1 اکای خوجالی شیپالانگو اکای خوجالی دواره 900 روبل من بدون بوی ای اکای ایش داد رقم 1 ایش داد اکای ایش شی بچا 3600 میلیون اکای جونی ما
اکای خجالی 1500 دیگر میمونه. اکای معروف جون اکای سیاوش جون اکای سیاوش اوش نمو. اکای معروف جون شیپانه دمجایی. اکای معروف جون دمجایی شه بچه. او میگه اکای معروف جون شه نه همجایی اکای معروف. نار تومینو شیپالانگو نار تومینو شما ده همه کسا. میکافونیم. اکای معروف هم جواب میدو که دمجایی. اکای چشم اکی 500 بود. اکای معروف جون شیپالان 300 پارسا بده اوش دکا جون. اکای اومجون اوچیات خشه بچه اکای اومجون 500 رو شه بچه داداش ما 2 لک جونی ما. اکای چشمسو 300 رو بود. او میگه شیپالانگو میریم. میره شیپالانگو و اکاجونو واسه اگون هست. اکای معروف جون راکت کدام میگه اکاجون شدام میگه راکت میگه اکاجون جدا تکم اکاجون. هم کسا خشون شیپالانگو زنده و سلامت باشین گل داو تا کنین کاتکشه سر کسین. نار تومینو شیپالانگو خشون ده هم کسا خشون شیپالانگو. اکای اومجون شیپالان مثل اوچیات خط. اول اکای چشمسو رو با اکای اومجون خودی شیرینان. او میگه شیرینان او گل داو تا کنین کفون سر کنین شیپالانگو. دارسی شیرینان. او تمام. شت گار نمیشی. گاب نیست اکای چشمسو جون زنده باشی شیپالان. نار تومین مکاجونو نار تومینون. مینادور مخدوگاندا مینادور و همتون رحمت که میدونید دستگیری میکنه رحمت که باورمون میکنه رحمت که کارتمون هم میگیرین بازی میکنین توش آنلاین. بیا ابو کفن اکتو اکای معروف اومدن ها. رقم 2 شیپالانگو 11. رقم 3 21. رقم 4 22. رقم 5 شیپالانگو 10. رقم 6 رقم 6 شیپالانگو 20. رقم 7 شیپالانگو 10. رقم 1 شیپالانگو 20. اکاجونو بور رقمی 4 اکا با 22. زده اکا اوش میگه پراوینا. اکای معروف جون همینجا شه باشه اکای پام بریم. او میگه بریم. اکای معروف جون همینجا او گلا داو تا کنه کفون سر کنه. میره شروع اینا. اکای سیاوش او میگه شه پلا او اوش داره که اخیر بودی. دیدی بازی هم میخورد که تا بازی بود روی. میره شروع اینا. اکای اسلانجو خوشون شه بچا اکای اسلانجو حال جون نیست شه بچا. بیروز ادامه داری. شرکت پارت در کامنتر اینا. اکاجون hoz یک کامنتر هست سیلکا میمونه ادامه که مثلا ژیلان تیز بازی کردن دارن داو کانال خوبه بازی اون کانال میمونه. میره شیپالانگو او میگه شروع اینا گلا داو تا کنه کفون سر کنه. میره اکای معروف جون راکت شه بچا اکای معروف جون راکت اکاجون ما. میره شیپالانگو اکای معروف جون راکت میکنی. رقمی 14 اکای پام میریم. میره شیپالانگو سیلکت پارت کامنتر ما. اکای ایش شیپالان میمونه 3300 روبل دیگر. نارد بیم اکای خجالی شیپالان میمونه 1300 روبل دیگر. اکای معروف شیپالان راکت میکنه اکای سیاوش میمونه 500 روبل دیگر. میره شیپالانگو او نارد بیم بالا پارتش که اکای ایش اینجا تو کی جو بری اکای جون جوی تام گیای. میرین شروع نه. گلا داو تا کنین کفون سر کنین. هم کسا شما شروع نه هم کسا شما دین. اکای معروف جون رقم 6 بچا اکای معروف 250 سال دیگر میمونه. بریم او میگم رقم 14 رقم 5 شون. رقم 5 شیپالانگو 12. رقم 6 20. رقم 7 شیپالانگو 11. رقم 1 شیپالانگو 20. رقم 2
رقم 2 شیپالانگو او بسیار. رقم 3 رقم 3 شیپالانگو 11. رقم 4 رقم 4 یک شعر بخون. رقم 4 20. گاب نه اکا چی شعر بخون سخن که اکا ایشن جون گل دا بوله تریزا تریزا رزا رزا کسا کارتوی من نوز کنه خوش میجاش بریزا. رقم 2 با 20 زدن میره شیپالانگو. رقم 3 اوشا شیپالانگو میگه. رقم 2 اکا ایش شیپالانگ اوش چوا گل بوله بون توتاونی دوستان دونا کو این نرتون شیپالانگو هر کی ما رو یاد کرد شاید روز ما رو یاد کنیم از زمین ران ریزه ها رو چیدم مولان بچر برتر نفس خود امیری مردی توتاونی دوستان رو گم کن دوست آن باشه که گیر از دست دوست. بله اکای چشم تا جای اک سروز به بحر موشا اک بحری مون با هم دلیگه ده هاونا بارداری برای دخترایی که تم نخونی شا نه شده نه او شاگه اکای رقمی اشنا او شیپالانگو نه تومی رقم میدوزه رقم سمریم گلت دادی با حواس ما و شکل جیگه که رفت شیپالانگو ای نردت بینم شیپالانگو هم اکساق شما شده نه هم اکساق شما دین میریم اکای ایش شیپالانگ 3600 دیگر میونه ابراد نه اکای خجالی جون 1100 دیگر میونه اکای معروف آو شده اکای سیو شیپالانگ 400 روبلی دیگر میونه او میگه میره رقمی 3 درماندم مستماندم دارو درمان من است آب لیمو کوسی بیمو راحت جانی بازیگر است ای نه شیو اکا اشجا خونیشا رقم 3 20 او میگه شیپالانگو. رقم 4 رقم 4 11 رقم 5 رقم 5 12 رقم 6 رقم 6 شیپالانگو 10 رقم 7 رقم 7 شیپالانگو 11 رقم 1 رقم 1 شیپالانگو او 30 رقم 2 رقم 2 شیپالانگو 11 اکاجونو بور رقم 1 اکر اوش میگن شیپالانگ اوش شواکه خجالی ما اکاجون شیپالانگ نارد بینم اکا هم کارتا چیزا میگه چی میگه او میگین به شیپالانگو گل دا بوله تریزا تریزا رزا رزا کسا کارتوی 300 روبله کارتا میخره 1800 روبله اصلا گوش رزا توی 6 پاس گابل سکه معلوم جون شیپالانگ شما دکا جون زنده باشه که جون او میگه شیپالانگو اکای معلوم جون شما شیر نار زنده و سلامت باشی نارد بینم اکای 600 رقمش شما گیری او میگه من شیر نار اکای 600 رقمش شما گیری اکای سیوجو اونچرا شیر بچا اکای سیوجو خود رقم دو رقم جون من باید رقم بود کمک اگر نگیرم ما میگیم مثلا چوبان رقم جون ما بریم اکای سیوجو شما میگه رقم 600 و اکای 600 پرسون بگی تاو اکای ایش شیپالانگ اکای ایشن شیپالانگ 3300 بمونه اکای خجالی 1500 دیگر می ای توی بله 1500 دیگر میمونه که جون اکای معروف شو شری باشا اکای چشمسور میرسه جون اکای چشمسور رقم 6 300 و 200 دیگر میمونه اکای سیاو شیپالانگ رقم 4 اکای 300 روبل دیگر میمونه او میگه من گل دا او تا کردن کفون کفون تا کردیم رقم 2 ای نار تو می شیپالانگو رقم 2 20 رقم 3 رقم 3 11 رقم 4 رقم 4 رقم 4 11 رقم 5 رقم 5 شیپالانگو او 20 رقم 6 اکای چشمسور رقم 6 20 رقم 7 رقم 7 21 رقم 2 رقم 2 10 اکادونو 21 21 11 11 20 اکوی برادرو شیپالانگو 300 برا بدارید او بگه نار تومیدن اکوی برا جنگ می جنگی شیپالانگو دا برا می جنگیم دا برا می جنگی شیپالانگو برا کده شروع نار برا کده رقمی 7 رقمی 3 رقمی 2 اکای خجالی میگه رقم 3 اکای خجالی رقم 1 3 این نار بیم اکای خجالی رقم 1 3 اکای ایش میگه رقم 5 اکای ایش رقم 5 این نار بیم اکای شیپالانگو رقم 6 4 شروع نار رقم 6 4 دوباره خولیای اکادیونو رقم 6 4 دوباره 300 روبله خولیای اکای سیوش 4 گفت اکای سیوش ندیدم بخشی اکای سیوش رقم 4 شیپالانگو رقم 6 خولی مونت خولیای رقم 6 اکای اومجان رقم 6 میگه
Akay Umejon yakın neyse şey var. Çok Akay Umejon rakam şaş. Akay Umejon vara yakajon. Da bozi prato bir şey neyse yakajon to kadar vara koliyay. Abi rakam şaş gibi. Rakam şaş Akay. Çaşma sol. Vara da pas. Tamam vara da paslar. Akay Umejon şey falan. Vara sesadurmule yakajon. Medruhi yok ne? Bozi prasone şey bacha bozi sesadurmule meri. Au mege meri şey falan go. Ekra davu takadın kafana takayım. Rakam idu se vara ka edu ha vara ka gemedun. Ama rakam semeri narız bir makajon ma şoma da hama kasa. Apeş ek zinda olsun şey falan go. Hama va ko bapeş. Bu Tacik Slova nazad ne tu. Na kondu şey falan go. Ben şöyle ne yaptı tasmış bakın. Rakam semeri şey falan go. Nişan da بود. نه کامل ها وقت سخت شما شروع نه ها وقت سخت شما دین گل دا او تا کردن که فوق کپان سر کرد گل دا بوله گم تو تاونی دوستانو گم کن این نه تومینو مری اکای خوجالی جو در اکان دوانی نه سال رو لیگا دو لکجو 1500 داشتی اکای ایش رقم 5 درو وارد کردن 3300 داشت نه 3000 او اکای سیو رقم 4 درو وارد او شو Akay umid rakam şaş adro var dakika 500 200 ruble digad meuna. Au mege meşe palango. Ama kısa şoma değil. Böyle şey palango kasmeden hazır haşlarım o şavana bodga. Akay xucalico mühsad meuna akay eş şey falan se hazır gelme akay siyavuş. O şey akay umejon 200 ruble digad meuna. Au mege me kasmeden hazır haşlarım o şavana rakam şey. Besol şaş kimer 500 ruble. Tamam şaş kad ki 500 ruble şey palango. Şey palango rakam şaş kad ki 500 ruble merava. Au şey palango akajono bafkim hiç kana merava akajono odamo sevmerim kati umecos. Sevmerim akakati umejo. Tamam çorima. Akay umejo kati semera yo kati çor. Akay umejo kati şaşme kati semera yo kati çor. Bir bırak kaka boza bari. شب چه خیسه خوب کدوم کردیم دا خطی چور تمام میشه پرنگاه رقم سه میکشم او میگه رقم سه دا رقم چور شه پرنگاه دا رقم 5 11 رقم 6 21 رقم 7 12 رقم 1 شه پرنگو رقم 1 11 رقم 2 21 акаҷоно бо варашид 21 900 рубли марҳамат вара медорем ше паланго акҳои варадором 900 рубли вара медорем ау мегем ше паланго 900 рубли вара медорем гӯла даво та кардем акаҷоно варадоро 900 рубли вара ау мегем ше паланго акаҷонои ма вараш рақами 2 рақами 6 нишон дода рақами 7 медорем ше паланго акаи хуҷалӣ рақами 3 акаи хуҷалӣ рақами 3 додум та 4 пас тамом 4 пас акаҷоно рақам 1 5 6 7 акаи сиёвуш пас кард акаҷоно рақами хуҷалӣ чора бигӣ акаи хуҷалӣ мега рақами чора бигӣ акаи хуҷалӣ наред бинӯше бача мо бо ту мефахрем акаи эшн дар киҷои акаи эшн ҳамиҷаи акаи эшн акаи эшн шеи паланг дар инҷо акаҷон чӣ номак дар инҷо буд сета шеи паланго рақами 7 5 1 мухолиай каме дурат ки чӯ шуда балабой барад азош каш набошад бекашем шеи паланго акаи эшн неси акаҷон
ایشن رقم 7 5 شه بچه نمیدونی اکای ایشن او میگه شه پلنگو اکای ایشن اکای داره بدوی اوخی او اکای ایشن شه بچه در اینجا اکا جون های دوش دواره زنش دواره نمیدونم واده میره شه پلنگو اکای خوجالی جان تلفن دادن ساز ببینیم شکر جان اومدگی باشه زنش اومدگی هست بعد اکای خوجالی جان 1000 رو برک شکر جان پول دوم دسته بچه میریم بومو شه پلنگو دیده شیف با من میفهمید که برای چیزی بفهمت من نمیفهمم اکا جانو خب ببرم کارتام بکشم و کی چش کارت اکران نگه تو اکران کردم اکا جانو اصلا کدان گیرین تو خدور رقم دور اومدگی رقم 3 و 4 6 دخل دواره بود اکای سواد اکای میری اکای ایش نستای رقمی 7 5 یک مخولیای 2 6 3 و 4 правильно رقم 6 بود رقم 6 نشون داده با 7 بکشیم 7 نیست یک نیست رقم 2 بکشیم 2 3 4 5 مخولیای 6 او شاکت میزن 3600 نه چند شد 1 2 3 4 5 6 7 8 9 3000 کشیدن او شوا او میگه من شرینا انا که خوجالی جون خودش شپان 1000 رو روی کدی شرینا نه 100 دوش تا کدی ما در رقم رو واردین شه بچا میشه 100 رو بگید او شوا کا خای ریش کدی خای بو مجبوره کی بزنی اوخی 4 تا رقم خلای پیس بو چو که اوم جون اکای نازیم سلام علیکم میکروفون و کجانو میرم اکا تمام کی خطی کی پابراف 3000 ویش کی خطی کی پابراف شیر پلنگو اکای خوجالی جو خطیش کنه او خوبه برای دیوی گداد میشه یک ببین زدی در رقم دوری خای بو بینه شیر پلنگو اکا جانو ما کی خطی کی پابراف مرا بگی اکای نازیم جو شما چور خطی شاش رفتم اسمی تمام چور خطی شاش اسمی میرم رقم دو میکشم او رقم دو اکای ایش نه رقم دو 23 رقم 3 او سه قدم اوش چواکا رقم 4 خوکی خنک رقم 6 بسیار ای نارد بینو مکجون شیر پلان با سه تا پیستای دنقره میون پیونی 23 رشکفی اوش شما میگه مکجون مونده کارت ها اینه ها او میگه میره ای نار تو بینو رقم 3 رقم 4 میره اوش چوا شیر باشه ما بخدون تمام رقم میده و 23 زد مگه 22 برای ای نارد بینو او شواکای خوجالی شه پلان او شوا ریس کدی دور اومدی او چوا بریم значит سه خیش تو خبر میخوای سه خیش تو خبر میره شه پلنگو سه هزار او شواکای خوجالی میده اکای نازیم جون شه پلنگ جون شری نه در اکام صدقه اولی شه پلنگ جون نیست اکجون ما در او چیل بنویسید تا شه پلنگ او میگه میره شه پلنگو نفس پافتو بالا اکای خوجالی جون خود تو بگه در کانال کم شپیدان بگیری همین خیلی که خوجالی جون شه پلنگ او این نار تو میشه پلنگ نار تو بیان یک گلا دا او تا کردن که خون سر کردیم میره شه نار او نار بیم که تمام اول اکای چشمسور در اومد اکای امید جون شه پلنگو با اکای نازیم او اکا زنده باشی اکای شه پلنگ زنده باشی میره شه نار اکای ایش شه بچه 3000 دوش میونه 2700 یک تو زمینیست کنم بخدا دفترم تمام شد اکا جونو یک دفتر گیرم دفتر اوپا یک دفتر نو پشونشی بخدا دهینی مقطعی که همین خانه نمیسون اکا باشه جون نگرفتی اکا امین جون شیر پلنگ در همین جای اکا جون خود رقم خوله شه رقم زدش تمام بعد اکا امید جون خطی اکا جون شیر پلنگ خطی با اکای نازیم تو در همینجا باشی تمام اکا جون بینی شیر پلنگو اکا امین جون یعنی هوی نمیگی که من در جو بگی اکا ایشون شیر پلنگ رقم 2 5 7 اکتا 2700 میمونه
او میگیم داشی اکای خوجالی رقمی 3 وجده درو تمام اکجون تمام شی پلا خولی شوا اکجون بعد جمی چاکای اومجون $200 ختی شی بچا رقمی 3 و 1 درو آرگا اکجون 3000 زدی قطعی میشه 3100 2900 او میمونه اکجون دالش بریم اکای چشمسور شی پلا رقمی 6 اختا 100 درو دیگه میمونه Está? Bak ali. Padanlara okuyor dedi. Veri akay siyavuş. Rakam çora pas bek akay siyavuş. Akay elma dakijo bu akajon na kapıdan buruma dira hafta şey başa au megen şerina. Ki joşili aka karta khalib 2 saat abuzi buru var akay mebarum 1800 mekim 1000. Va oxid oşkan raf. Akay siyavuş damja şey başa. Akay siyavuş hamja da şerina. Ne oldu mesela? Ay Yusuf, sotan. Bak o kadar. Şimdi bak. Akay siyavuş pas kar. Neyse cevap alırsa. Akay umejon biz des. Umejon bra. Bugün şurada. Akay umejon rakami çora metum ta. Akay umejon rakami çora yakta 200 سال دیگر میمونه بعد دی akay aminay. Akay aminjon دارم جبه akajjon. Akay معروفjon şey falan akajjon ما akay o çarkan şeri nar. Akay معروفjon بعد akay elman kıta akajjon. Tamam aka problem نیست. Söz da WhatsApp ya bulga buna silka partlagan. نمرتون گوش نگه رقمی 4 او میگه بوزه اونیم رقمی 4 هم قصه خشون اکای مروجا خوشم دی 21 رقمی 5 21 رقمی 6 او 20 رقمی 7 شی پلانگو 20 شی پلانگو او 23 رقمی 2 نارتون بینم 11 رقمی 3 او 30 Boş yazdı. Akademi bu rakam mesela akabası o şavage men ders boşa rakamı çok. Akay Xucalijo ya burga buna kilo da bolo buraya nav silka parça akademi hamı ne şu. Au megen şey falan go rakam mesela bu rakamı çok o şavage akay Xucali ya. Narı bir akay Xucali narı binu. Ama kasak şöyle şöyle nar. Zinda o salama akay Aminjon Dilovarjon şey falan da amcayı. Akay Aminjon Dilovar şey başta da amcayı. نه شروع نه هم اکثر شما دین رقمی 3 رقمی 4 میریم او میگه شی فلانگو او این نه کومین شروع نه هم اکثر شما دین اکای elmas şey başa da همینجایی اکای elmas اکای همینجون اکای ایش شی فلان 2700 2600 o نمونه اکای خوجالی شپان 2900 کارتا زد بشه 3000 انا 3 ساعت میریم اکای چشمسور او اشنیم اکای اومجون شه بچه او اشنیم او همین جای اکاجون به سال لوبروز رقم خورش یکم اوچت خیلی شه بچه رقمی 4 او میگیم رقمی 4 شه پلنگو رقمی 5 شه پلنگو او 3 تا پیسته در قرار نارد بینیم اکای ایشون رقمی 6 22 رقمی 7 شه پلنگو او 31 چون پاستان رقمی 1 رقمی 1 10 اکای اومجون خوشون شه بچه رقمی 2 22 رقمی 3 شه پلنگو 20 اکاجونو بور رقمی 5 اکا باسه پیسته در غرض او شامگه میره رقمی 6 اکای چشمسور 6 پاس گابل اکاجون اکای چشمسور اکای اومجون شه پلنگو خوشون آده 1000 آمد کارو که در کنار من بازی کردیم او میگه اکای امینجون شه پلنگ کدو رقم میگی 4 6 کولی های میره شره نه او زنده باشه شه پلنگو زنده باشین بختوارجو هستن اکای بختوارجو شه پلنگ اکای ولی جونجو اوشیرات کتمیت او بله اکای چشمسور اوشو اکای با اکای میجو چورا گیتر اکای میجو رقم چورا دادم تا اکای ارماد همینجا دایده از وقتن گابل اکاجون 2000 اکای شه بچه من میکشم اکای تکت میگم ناره دینو اکاجون اکای میجو جو رقم چورا اکای اکای ارماد در همینجا شه بچه اکای ارماد
Elvan bunu bakma. Rakam 3. Fazla rakam şaş vereyim. Akajon rakam şaş خالی داریم. rakam 6 12 میشه بچا. rakam 6 12 گیر akajon. Akay معروجو خود بعد akay elmat شیر بچا. akay معروجو خود بعد من اگر نبگه ختمتون. تمام. akay معروجو لبو rakam خالی شو نوبت خود بعد akajon ما میریم. akay ايش شیر بچا 2900 میمونه. او akay خوجالی جون 3300 شیر بچا. میمونه تا 3100 دیگر. اکه چشمسور برو ما رقم 6 دادیم دکه ارمان اکه ارمجان اکه تمکنیم رقم 6 رقم 4 دادیم دکه امینجون اکه امینجون رقم 4 شه بچا اکه تمکنیم شه پلنگو اکه خالص رحمت رقم داری اکه معروف جون رقم 6 گیری تا شه بچا او چیا خطیب دکه معروف جون لبو رقم کوز خلیشان نوبت خطا شه بچا تمام امز به واتساپ دادم شه بچا تا او واتساپ نیز به وقت میکنی برین شیر پلنگو اکه امینجون جون اکه ارمان راکت تمکن شیر پلنگو پرو راکت تمکنه موزه دوام میتیم اکای خلیشو شیپاچا سلام علیکم خوش آمد اکاجون ما این نرد بینو شیپالان اکاجون حوزی رقم خولی اکاجون ندونو شیری نار اگر بو فوتا شیپالان دا او شربو نیستو تا اکاجون باید یک آدم خطی باید اکای معروف خطی شیر بچا میرین شیپالان گو اکای ارما شیپالان 300 رو بود راکت اکاد اکاجون اکای ارما 300 رو راکت اکای همین جون با نام کیلو کدی اکای ارما 200 رو دیگه میمونه اکای همین جون چانس راکت اکاد اکاجون آمد اکاجون 400 رو دیگه میمونه او شیر پلنگو خوش آمده رقم 6 میکشم اکای خلیج جو داوود شبرن تو 1100 او اکاجون 2000 تا اکاجون 1100 دیگه میمونه اکاجون ما رقم 6 22 رقم 7 22 زنده باش اکاجون رقم 1 همین رفته باشه گلامی 10 رقم 2 20 رقم 3 شیر پلنگو او سه تا موهی خپک او شارگا رقم 4 20 رقم 5 11 اکاجون بول رقم 3 تا موهی خپک اکای خوجاله او شامگه دست اکا اومده دیگه یکم کنه بره شیر پلنگو رقم 4 بره او شاکای خوجالی ای نه تو هم اصلا شما شروع نگلا داو تا کردیم کفون تا کردیم ای نه تو میدون اکای ایشن همینجا دایی باشه او صبر رو اکاجون بریم او ای نه تو میدون نه شروع نه او میگیم زنده و سلامت باشه اکاجون ما اما کسا کدوم میدن او شاشه شیر پلنگو رقم 4 میشه پلنگو رقم 3 زدن به 3 تا موی کپاک میون پیونی 22 شکست اون شو برا میره شروع نه اکای اشنجون شیر پلنگ 2600 دیگه میمونه شیر بچا اکای خوجالی شیر رقم 1500 دیگه میمونه اکای ارما شیر پلنگ 100 روبل دیگه میمونه اکای امینجون شیر پلنگ میمونه 300 روبل دیگه نار تو شیر پلنگو هم اکسا شما دین او شاوه اگه دارم جاسی اکای شون کس مثلا او شاگل دبولو تریزا کسی کارتوی صدر بله میخواد کارتا 600 رو اصلا گوش بله گل دبولو автомат فلان تق او رقم 4 بعد نسا کمیجون رقم 5 20 خیلی خودم 3 تا توزون بود 3 تا ولی رقم 6 10 رقم 7 اکای ایشن او میگه شیر نه 10 اکای ایشن رقم ولی 900 روبل نبودی رقم 1 22 رقم 2 11 رقم 3 20 اکاجونو کارتومو بالاش دشه پلنگو 300 روبلی مرحمت وارم دشه پلنگو 300 وارا او میگه شروع نه 300 وارا به گلا داو تا کنه کپون اسا کنه پلنگو او شروع نه واراش دای اکای
امین جان شیرپلنگ خوش آمدید شهر نر ما با تو میفخریم شیرپلنگ نرد بین مکه جان وارد چور رقم یک اکه ایش خوش آمدید ما با شما میفخریم شیرپلنگو ما شش پاس کردن تمام ایشون 2 5 7 اکه ایشون 2 5 7 سه رقم یک کبورا 2 6 2 5 7 اکه خوجالی رقم 6 اکه خوجالی رقم 6 رقم 3 اختار نمیگیری اکه خوجالی رقم 3 اختار اکه خوجالی نمیگیری رقم 6 3 تمام 6 3 او میگه شیرپلنگو کسی بزنه 1800 اوش شواشا این نه کنم شیرپلنگو بزنه اوش شوا گل دا اول تا کردیم تا تا کردیم شیرپلنگو چون خوشا نشون داره خیلی پام میرم این نه کنم شیرپلنگو همه کسا خوش اومدین گلی تریزا کسا وارای 300 روبل ما کارتا میگیره 1800 روبل اثر بیشتر تریزا او شیرخون کی باشه شیر نایس کی باشه این نرو بینه کسی شیره میخوندگی من شیرپلنگو دو تقسیمش میکنم رقم 5 شیرپلنگو 4 نشون داد این نه کنم شیرپلنگو همه کسا خوش اومدین یک گل تریزا کسی کارتایمون نوش کنه خوش بجوش بریزا اکه ایش سه رقم دروار 2600 داشته 1700 میمونه بله 1700 اکه جو میمونه دو سه رقم درواری اکه خوجالی دو رقم درواری 900 دیگر نمونه بله اما کسی 2600 مینوشی 900 1700 والا اکه 1700 اکه 900 5 6 7 کدام میده 1800 او شوا او میگه میکفون شیرپلنگو میکفون رقم 5 رقم 5 او شوا والا اکه ما دامجا کجون او چه تخته اگه رقم خالیش خدمت پکجون رقم 5 رقم 5 شیرپلنگو 20 رقم 6 رقم 6 شیرپلنگو 10 رقم 7 رقم 7 شیرپلنگو 11 رقم 1 رقم 1 شیرپلنگو 11 رقم 2 رقم 2 شیرپلنگو 20 رقم 3 رقم 3 شیرپلنگو 20 رقم 4 رقم 4 شیرپلنگو 22 او شامگه اکه امینه اکه امینجو با 20 زدی نرد بین شیرپلنگ او شامه داشت رقم 6 او میگه شیرپلنگو رقم 5 من شیرپلنگو اومد اکه با 20 زدی نرد او شیرپلنگو اکه خوش اومدین تا توانی دوستان رو گم کن دوستان مهربان رو گم کن از زمین نوریده ها رو چیدم میمولم بس است گل دانه تمام اکه جان او شما رقم اکه تمام اکه جان اکه پریکی سه رقم گرفتی اگه اون رقم شما نزدن بریم او شاشو زنده باش اکه جان رقم 5 بریم او میگه شیرپلنگو اما که همه بوزیامون میدونه شیرپلنگو بوزی هم میدونه او میگه شیرپلنگو او میگه شیرپلنگو اکه ایشی شیبچه 1400 دیگر نمونه اکه خوجالی جان شیرپلنگ اکه سه وگه اکته 700 رو دیگر نمونه اکه ارما شیبچه او شدن اکه امیجان شیبچه 300 داشت 2000 او نمونه او میگه شیرپلنگو میگه شیرپلنگو رقم 5 میشون رقم 5 او شما میگه اکه ایش او میگه شیرپلنگ رقم 5 22 رقم 6 20 رقم 7 او 31 او لکه ایش میگه پهده وارده که جو بود رقم 1 20 رقم 2 این نار تومینم 10 رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 12 اکه جانو بول رقم 1 هفته که با 31 او شما میگه اکه ایش او برین داست شیری نه گل داو تا کردیم که کفون تا کردیم شیرپلنگو گل دا بوله پیستاوات پیستاله گل دا بوله پیستاله نفرنا تا برین شیری نه او شوا کسی میزنه او شوا برین شیرپلنگو گل دادی با حواس کن و شکل دیگر کن او این نردیم اکه ایشن زنده باش اکه جان برین شیرپلنگو میریم این نرد کن بینم
من نمی‌تونی از این کاشکی با خود دار میکنه دیگه منشه پلنگو روش میکنه میشه رقم 7 رقم یک بریم او نه تو میشه نه بریم اکه ایشن 1700 میشه بچه‌ها اکه خجالی شه پلنگ انا 700 دوشی میمونه 500 روبل دیگه بریم اکه ارما شه بچه‌ها رقم 6 اکه جان پافتوری اکه امین شه 6 پاس تمام اکه معروف دامجایی اکه امین 1900 دیگه میمونه اکه معروف شه بچه‌ها دامجایی 6 او اکه معروف اکه معروف شه پلنگ دامجا اکه جان اکه معروف او اکه جان رقم 6 مخولی ای شه پلنگو رقم 6 مخولی ای اکه ارماجو شون شه بچه‌ها شون شرینار زنده و سلامت باشه اکه جان خجالی ششگی اکه خجالی سه رقم میکنی شه بچه‌ها این ها اکه معروف دامجا داره اکه معروف رقم 6 میتون تاکا جان اکه معروف رقم 6 دادم تاکا جان رکت تاکا جان اکه معروف اکه معروف رقم 6 اکه جان رکت میکنی شه پلنگو اکه معروف رقم ما اول گروه او میگه شه نه بلا دو تا میکنه خب ساکت او شه پلنگو باخدو کو ها خوک شد این حرف کم ها نکنی کو شرینار مواد که حرف نزمین میزنم اکه معروف اجداد میکنه پلیس رکت شوا هم اکتاخ شما شه پلنگو هم اکتاخ شما دی گل کتگی و چنک کتگی او این شیر مضمون شو بینی این شیر نویس کی باشه او اوپا اکای معروفه 300 رو شما در کجا نمیدونم 200 رو دیگهش او بگیم او اکای محمود جان سلام علیکم مردم غریب ای نرد بینیم اکا سلام با مردم غریب سلام اکای محمود جان چه حال داری شه بچه‌ها سازی خوبه اکا جان شه پلنگو رقم 7 زدم بدون رقم 1 میریم او میگه شری نار رقم 1 شما اکای محمود جان رقم 1 نرد بینم رقم 2 20 رقم 3 10 رقم 4 23 رقم 5 22 رقم 6 اکای معروف اکای معروف جان 300 رو برای که 200 رو بموندگی نه کارت رفته سای رقم 6 20 رقم 7 20 اکای جان بور رقم 4 اکای با 23 زد او شاملیم هیچ اکای محمود جان شیپالان بوزی رفته شری نه بوزی توتا اون دوستان گم نکن نام جنگ اکای محمود جان یو بگا او بره شیپالان گو برن دارچی بولشی به جنگ نرد بینم اگر اکادون یا رقم خورش شه باشه داخل بفهم اکادون رقم مشکل خفی من شروع نه او میگه شپرانگو او میگه گلا دا او تا کدوم کپون ساک رقم 5 رقم 6 رقم 14 رقم فهمیدیم او اکای امیجان اوشا میگه شپرانگا او میگه شرینار گل دا بوله بون تو تا اونی دوستان رو گم کن دوستان مهربان رو گم کن دو خطا قطار شد اکای ایشن 1400 میمونه اکای خجالی شیپالان 300 روبل دیگر میمونه اکای ارمد ابوزی برومده اکای امین
1900 1400 دیگر میمونه. اکای معروف شیرپلنگ میمونه 100 دیگر. او میگه شیرپلنگو میریم. نار تومینم گل دادید با حواس ما و شیخ دیگر کس. نار بین رقم 5. رقم 5 10. رقم 6. رقم 6 10. رقم 7. رقم 7. او 31. رقم 1. رقم 1. او 31. نار بینم رقم 2. 20. رقم 3 شیرپلنگو 22. وقتی خودم سه توزا. رقم 4 22. Акадёно варадуроҳо марҳамат 300 рубли вара медорем. Ау соҳибои рақам вара медорем шайпалангу. Мереш шайпалангу соҳибои рақам аввал. Аввал соҳибои рақам ба берин ай майдон одам мегирем. Ин нар том шайпалангу. Шерои нар. Вара шуда рақами 7, рақами 1. Варадуроҳо марҳамат вара медорем шайпалангу. Акай Хуҷалиҷон се ракета се гири оғо меше правильно 2 5 тамом. Акай Хуҷали рақами 3, акай Эшин рақами 2 5. 3 2 5. Акай Аминҷон рақами 4. Акай Маъруфҷон рақами 6 давара медорӣ. Акай Маъруфҷон рақами 6 давара медорӣ шербача. Ау меге шерои нар рақами чанд 7 1 вара кар 7 ша нишона рақами 1 мерим. Акай Маъруф рақами 6 давара намедорӣ. Акай Маъруф ау мепаранд. На акай моҷон пас боша дарагон одам бутмуш бу авашкай на. Менеше парангу. Акай Хуҷалиҷон се гирифтум. Акай Хуҷалиҷон рақами 3 гирифтам. Акай Маъруф шепача рақами 6 давара медорӣ. Академи ма не шепаланго рақами 6 давара холият. мерим. Ау ай нар том акай Маъруф не тамом акаҷон ки бошо зинда бош акаҷон. Хуб акаҷоно Ҳисор ТВ акай Ҳисор ТВ да 300 рубли рақами 6 давара медорӣ. ҳар кашида мегирем хо буга медуру не буга бара тамом. Акай Ҳисор ТВ шеба Ҳис ТВ шепалан 300 рубли акаҷон рақами 6 додум та давара 300 рубла. вигиш 1800 рубл. Ау мега шепалангу ин нар том шерои нар ам акса хуш омадед. Акай Ҳис ТВ рақата шербача мерим. Акай Эшин ду рақам дуровардӣ 1700 доштӣ 800 рубли дигар мемонад акаҷон. 1400 доштӣ 800 рубли дигар мемонад. Акай Хуҷали шербача оо мешавад акаҷони ма. Акай Амин шербача 2400 доштӣ 2200 дигар мемонем. Акай Хуҷалиҷон се давара дуровардум шербача се дуровардум. Акай Хил шербача ракета ки 300 рубла шерна шерна шерпалак ау меген шерна. Ку акаҷон рақами 6 додум акаҷон ракета кун мерим далши. Акай Хисрава акай Хир Сатоиз пулу шумо дай. мерим бурга акай Хуҷали шерпалак рақами 3 дуроварди оошти акай Эш 25 дуроварди 800 дигар акай Аминҷон 2100 дигар акай Хис ҳамон оо шерпаланго чанд сум 800 рубли дигар акай Эшинҷон 800 рубли дигар. Акай окей акаҷоно шерпаланго ҳама тайёре як кафон кунум ма ганда қиртқардор бахо. Акаҷоно акай Эш як кафон мекунем мекафонем ау мегам рақами 1 рақами 1 шерпаланго
او 11 رقم 10 اکای ایشن 11 رقم 3 اکای خجالی 10 رقم 4 اکای امین جون 21 رقم 5 اکای ایشن 20 رقم 6 اکای خیز 20 چند توز برومد دو توز سه توز برومد رقم 5 با رقم 7 باشه که جانو 20 اکا بور رقمی 4 اکا با 21 زدگی با فکرم 11 10 20 اکا همین جان او شامگیم با 21 میون پیون همه شکست رفت من شیفانگو او جون من دارسی او شاشه بچه او شوار گلا دا او تا کردن کپون ساعت کنه شیفانگو او شوا میگیم اکا همین جان دلوارو کرد او میگه شیفان همین دلوار اکا همین دیزولو من شیفانگو و نادر بینو اکا همین او شاشه بچه کات میدن او شوا او میگه شیفان من دارسی گاز بچه خوب اکا همین جون اکا تا بگه حد در این کانال من میکنی دیگه بیخ نداری اکا جون تا بگه خدر اکا خجالی اکا ایشن اکا یاد خیلی رقم تیم اکا معروف اکتوبر بود بزرگ کاری ساخته بود اکا 4 اکا پامین تو جوخا سلام علیکم اکا جوخا سلام علیکم شه بچه شما اکا جون ما او میگه شه نه زنده و شه فلان شما اکا جون ما او گلا داو تا کردن کپون سا کردین اکا ایش شه فلان 500 دی او od میمونه اکا خجالی جون شه فلان اکا تا میکنه اکا جون ما اکا امین جون شه فلان 2100 داشتی 3900 میشه 3900 3800 3900 3800 میمونه اکا جون اکا معروف شه فلان 100 داشتی اکا او میشه سیم کن داخل اکا جون اکا جو خشه بچه سازی خوبه اکا جون چخیلی که در این کنال ما فکر بیسو بود خیلی نیک چینوس تو فسا من شه فلانگو اکای وایز در میکنیم خجالیا کای کدام دیدی اکا بله بگم همه اکا جو خود نیک گانده چینوس تو فسا بخوی تاکی جو بود اکا جو خواه اکای خجالی جون خود او شده شه بچه رکته میکنه اکا جون ما شنوختم اکا جو خجو شنوختم شه بچه بهترین اندام میکنه برو زندگی وشو نهتره او مگه شه فلانگو اکای خجالی جون که جوشه شد نه اکای خجالی خدا باشکر اکا جو خجو خدا باشکر ما گاش همین ایدم زندگی این کارو برو اکا جو یا اکای خجالی که جو شده و ورن پول پرتو تلفن زرش نموده باشم یا اکای از هم زنم تمام اکا اینجا اکا امین میکنه 3000 کسا اکای خجالی پولش اومد اکا امین جون 3000 در کسا پرت اکا جون ختم درگاه جاگ بنا اسکی بود خطوگی نشه با این خون اکا امین جون 3000 تا پرت تو 800 روبل در این طرف بودی میمونه میریم اکای خجالی را 500 روبل رکته کنه میمونه 300 روبل دیگهش او میگه شه پلنگو میریم درسی بولشی بازی دوام میتیم نه تو میشه پلنگو نه تو میریم رقم 4 داد رقم 5 میریم او رقم 5 11 رقم 6 پلنگو 20 رقم 7 شه پلنگو 21 رقم 1 اکای خجالی 20 رقم 2 شه پلنگو 22
رقم 3 رقم 3 شیر پلنگو 22 رقم 4 رقم 4 شیر پلنگو دا Akajono bo varashdak Akaoy varaduro marhamat şer palango vara midurem. Au şeroy nar vara midurem şer palango. Varaş da akajoni ma şer palango. Varaş rakami 2 rakami 3. Akajono aka aminjo rakami 4 ta midurem hakime donu aka aminjo rakami 4. Aka eş 2 parça budurum. Haft parça. Aka eşin Akay Xalişojon jo nadurum oz akajon. Bibli xabar. Eş akay 5. Akay eşin hafta pas bekişir bacha. Ya insan brema akajonoy ma. Vara kala şey palango rakami 2 rakami 3. Bale. Akay Xujali rakami 1 duro varda ayakta. Akay eşin hafta pas tamam akajonon akay eş rakami 5. Tamam akajon. Ana. Rakami 4. Akay amin meduro şakay. Rakami 4. رقمی 7 6 خولیای اکای خلیشو شه بچا رقمی 7 6 دواره خولیای او مگه اکای خلیشو جو رقمی 7 6 دواره خولیای شه پلان بره شه پلانگو رقمی 7 6 دواره خولی شد هیچ کنه استای اکای امینجون دیلوار دهنجه شه بچا بره شه پلانگو اکای امینجون دیلوار شه بچا او شه پلانگو بیز دست نارو اکای خلیشو شه بچا رقمی 7 6 مخولا شه نه اون خیلی کشش میشه که دیگه دوست نیست رقم 5 اکای 7 بگی اکای همینجا 4 تا درواردگی اون بازی 7 بگی اکای همینجا 7 تا دادم تا شیر پلنگو رقم 6 خولیمون تمام او چرا نه رقم 6 خولیمون تمام بریم درس بولش گازوار نه تو شیر پلنگو بگیلا داو تا کنید کپون سر کنیم شیر پلنگو رقم 6 خولیمون اکای خلیلشو شه باشه که جو شدی اکای خلیلشو خلیل ساکجونی مو تو بلوما درافت آخه گفت بلوما درافت جواب نداد اینجا من شروع نه کس میگن اکنیم 1004 اکای 6 خولیه شیر پلنگو دو رقم چند زده بود رقم 4 زده بود رقم 5 رفته بودیم این دو وارا کرد 2 و 3 نتویست وارا کرد بله رقم 2 و 3 دیده وارد شده رقم 3 میدیم او من شیر پلنگو یا برگا میشه بشا چرا نه رقم 6 مو خولی های بیش اکنیم 1000 رفته شیر پلنگو درسته او مگه اکنون اکه ایشن او مگه شیر پلنگ بریم شیر پلنگو اکه ایشن شیر پلنگ اکه 5 درو وارد دستی قد بمونه شیر پلنگ اکه خوجوالی جون شیر پلنگ قد نمونه اکه همینجون 4 7 درو وارد اکه جون 800 داشته اونه 200 روبل دیگه شیر پلنگو اکنیم 1000 بیش کس میشه او شاک کفون شد تمام کفون میشه رقمی 3 او مگه میشه پلنگو رقمی 3 20 رقمی 4 او 31 رقمی 5 22 رقمی 7 10 رقمی 1 11 رقمی 2 باشه شیر پلنگو 20 اکا 3 کارته که 12 نداره اومد 2 تا سوزو
Akajona vur rakami 4 aka basivi aka o şamege aka amijona aka amijon dastı da var neti nakuri galini olmadan çam var içi padiyat da dasi o şamege şey falan o şu çava au söyle böyle daha ki borçi vale o şamege aka yukarı aka amijona böyle şey falan go akse pafto tamam aka kucalajon akse şey başa paftara böyle daha au şoma da şöyle daha halaksak şoma değil o şamege vale aka o şamege falan هزار تا طرف کسر در پاتوکجان 3004 هزار شما ایشون دایس بازی می‌کنید. دست 1000 دوازی میمونم 1000 تا بازی میتونه پاتو. او میگه که پالانگو گلا داو تا کاره مثلا 4 تا کار پام می‌بینید نه پامینون 2 پا پاتو. تمام اکن ایشون 2 5 7 شه falan پاتو. اکجو اکن تمکن 100 رو میلیارد تا برسه. ما بازی تا اکجو بودن میگه نوجدت میگه بازی تماشا کشه بچا. بریم. اکن ایشون 100 رو میلیارد اکن تمکن شریدار. او اکن خجالی جون اکن تمکن اکجون اکن امیجون 2002 شیشه بچه 100 هردوشتی 1800 1000 میشه انا 100 درجه منتو شه بچه انا ای ویگش اکیم 1000 بودم بخشش اکن امیجون جون 200 داشتی 1700 میشه 600 تا درجه منتو اکن امیجون 1000 بوده درجه اکن امیجون جون شه بچه 4000 شده اکن جون 4000 در طرف کسر درجه 600 دیگه اکن مارجون او شیشه بچه اکن مارم او شیشه اکای خجالی جان میگه اومد میبینی چه بچه‌م روی کلاب شیبای میره میگه اونجا نمیگذا او میگه شی پالانگو او بله اکای خجالی جان 500 رو بود اکای جان اومد اکای خجالی جان 500 اومد اکای جان میمونه اکای جان ما 300 رو بود دیگه اکای اش 400 اومد اکای جان میمونه 300 رو بود دیگه او بگه میریم داش باشی او کسی دا او شوا اکای 5 شی پالانگو 20 اکای 6 اکای اش جو پول دو اکای جان اکای 5 20 رو رقم 6 رقم 6 که معروف دا رقم 7 شه پالانگو رقم 7 دا رقم 1 رقم 1 شه پالانگو او 21 رقم 2 21 رقم 3 20 رقم 4 21 اکالیونو 21 دا همه گیریم 20 همه گیریم 11 همه گیریم 20 تا توید اکالیونو وارد 200 روبل مرحمت کارتون دا وارد 200 روبل میدونه شه پالانگو وارد 200 روبل او که هم دوله حاضر 200 روبل بیکسا بره شه پالانگو شروع اینا اکالیونو ما وارد شه پالانگو شروع اینا اکالیونو وارد شه رقمی 1 2 4 اکوی برادرو مرحمت وارد میدونه شه پالانگو اکای خجالی رقم 3 اکای خجالی رقم 3 اکای خجالی رقم 3 دو تا جون 7 6 5 سوی boş رقم 6 پس هر بافکنون اکای معروجو رقم 6 دواره میدونه شه بچا اکای جونو اکای ایشون 5 7 اکای ایشون رقم 5 7 رقم 6 اکای معروف شه بچا رقم 6 تا جون میدونی میریم دارسی اکای معروف شه پالان رقم 6 تا رقم 1 تا نشون رقم 2 میشه پالانگو اکای معروف رقم 6 تا نداره دیگه ادامه تیم راشه بچا وقتی اکای معروف پاس کرده رقم 6 تا نداره شه پالانگو رقم 6 مون دا بازی برای 200 روبل خولیای دا وارا خولیای تو خدا وارا دا بازی پراتی ادامه داره جدا تریاگو کسا سو کیا
Aka Aminjon dilovar guzar raqam 6 را بگی. دامش Aka Aminjon شیپان رقم 6 دو تا رفت Aka. بریم. او بریم داش دیگه داو تا کرده کفون استار کرده. نه شیپانگو دو تقسیمش میکنم. رقم یک نشونه رقم دو میریم. او کس بزن هزار دو سال آش شوا. یک گلا داو تا کرده می کفون استار کرده. بریم شیپانگو. Akay eşinjon 5-7 درو vardı Akay Lima sadru brigad nameras Akay خبر akay میکنه Akay بریم. Akay خوجالی رقم 3 درو vardı Akay میمونه sadru brigad. Akay Aminjon رقم 6 درو vardı شیپالان میمونه Akay 400 درجه داشته میمونه 400 درو brigad. او میره شیپالانگو. Akay جانو میکافونم هم دارم جای شیپالانگو میکافونم کاس ای Akay ايش پول پارتوی داد. نه میگه میکافونی. Akay ايش 500 درو brigad میمونه چه. Ama akabya baba kafanı. Akay eşi pul akay 800 ama şیپالانگ. Ana. میمونه شرینا 500 روبل دیگه. میکافم رقم 2. او بگیم رقم 2 شیپالانگو 30. رقم 3 20. رقم 4 22. رقم 5 22. رقم 6 20. رقم 7 20. رقم 1 شیپالانگو 22. Akadyono bu rakam 2. Akar o şavgın basi zat o şava. Au mege meri. Akar eşi şeparak o şava rakam severim. Au. Akar ma'rufjon şebacha rakam 6 haftori. Akar ma'rufjon rakam 6 haftori akadyoni ma au mege meri şerina gila daol ta karin kafon asta karin. Akar ma'rufjon rakam 6 haftori. Tamam akar خوجالجون کسی هفته شه بچه. Bene şöyle au mege şepago. Egla da ota kadın kafon asa kadın. Na tomum şepago na tomum bene şöyle na. Rakam 2 da rakam severim. Au mege şepago au. Bene şöyle na. Şepago rakam 2 da rakam severim. Bene şöyle na. Akay خوجالی 1000 روبل کردی. اکای ايش شیپالان 500 دوش تاکجو کارتا زد میمونه 1700 میشه 1400 روبل شه بچه میمونه. او اکای خوجالی جون میمونه 900 روبل دیگه 1000 اکت کردی. اکای امین شیپالان میمونه 300 روبل دیگه. اکای معروف رقم 6 همینجا داری. اکای اومد عکسمون. اکای معروف رقم 6 همینجا داری. اکای معروف. اکای معروف نیست از چی شه بچو. آدمه برون Akay jo hamca da rakam 6 خالی ای. شیپالانگو رقم 6 خالی ای. همون میگه بریم. شیدو اینا رقم 6 خالی ای. اکای رقمگی رقم کسر سای. بله اکجان 300 درجه مون اکجانی ما 4000 دوسن. اکای خوجایی سر رقم 6 گیر. اکا واسه رقم باز میکنی. فرق نداره اختیار داره. اکجان میمونه شیپالانگ 800 روبل دیگه. او بله شیدو اینا گلا داو تا کردن کفون اسا کردن. رقم 3 شیپالانگو
21 رقم 4 رقم 4 10 تمام آقای خوجالی رقم 5 رقم 5 او 30 رقم 6 رقم 6 پلنگو 10 رقم 7 رقم 7 22 رقم 1 رقم 1 22 رقم 2 رقم 2 21 Akademo bul رقم 5 رقم basiza osh şamege me daha çalışa رقم 6 au osh çalışa ne osh çalışa var bila da dedi totalini doston bulmasın na tomunu şey falan go na tomunu ama kısa şoma şey falan go ama kısa şoma değil mere şey ne tabi bol şu da var şoma şey falan go ama kısa şoma değil really ben na tomunu سه و شش پس تمام آقا جون شیپالنگو رقم 1 مخوله ادامای برنا ادامای برن شیپالنگو یک پس تمام گرم خیلی خوب جالی جان فرموشا رقم 15 رقم 6 میون شیپالنگو رقم 1 مخوله اون کسی سر بگیرم من شیپالنگو رقم 1 خوله هیچ کنه میگیرم اکی ایش شیبچه 1700 دیگه دونا او اکی خوجالی شیپالنگ 600 روبل دیگه دونا رقم 1 پاس کردی او اکر همینجا شیپالنگ 200 روبل دیگه دونا او اکر معروف نیستن همین شاگرد هزار اکر همین بیو همش پارتون تا 3000 شای پارتون تا بعد روی کاکاجون دیگه 1000 شمی مون تا کاکاجون واره بوزی خطیابی این دیگه 1000 تا 1200 همین کاکاجون اکر همینجا بیو 3000 تا راکت که کاکاجون بنا از واتساپ 3000 تا راکت که کاکاجون میشه شیپالنگ اکاجونو رقم 1 مخوله میره شیپالنگو رقمی 15 رقم 6 میشه شیپالنگو رقم 1 مخوله اوکی تمام اون بونه اکاجون رقم 6 11 رقم 7 22 رقم 1 20 تمام اکای خسراوتوی رقم 1 کمیتون تا رقم 2 راکت اکاجون ایکون رقم 1 اختار رقم 2 10 رقم 3 10 رقم 4 20 رقم 5 شیپالنگو 22 اکاجون بو رقم میدم 5 6 22 شیپالنگو بالا درو مرحمت وارا میذاره 300 روبلی بالا او شیپالنگو والا شده 300 روبلی اکوی بالا درو مرحمت وارا میذاره شیپالنگو مرحمت وارا میذاره شیپالنگو وارا میذاره شروع نه وارا شده اکاجون ما وارا شده رقم انا 7 رقم 5 اکوی وارادرو مرحمت وارا ما چندونم اکای خوجالی جون خودی 600 روبل داره اکاجون یک 3 و 600 دارم اکای ایش رقمی 2 تمام اکای ایش جون اکای ایش رقمی 2 تمام شد بچه اکای خوجالی رقمی 3 و 6 او نارو تو میشه پلنگو رقم 1 اکی میذاره دوباره اکای خیز بدوری اکای همین رقمی 4 اکای بارو سفر دو خشون اکاجونو همش سوید دارن شری نه همش سوید دارن اکاجونو میریم اکای خیز رقم 1 همه دروری او اگر اکای خیز درود بده اکای بارو میتون شا اکای بارو جون سفر و خشون شه بچا شری نه او میگه شه پلنگو اکای خیز رقم 1 دواره 300 روبل بدروری اول اکای بارو جون میبینیم شاگه خوب نبگه خولی میشه داخل میکشمش نبگه داخل بتون تکاجون او اکای همین جون رقم 4 تا دواره دروارگی ما که دواره 300 روبل تمام هو زکاجون 3000 تا راکت تا بعد برای میکشه راکجون او میریم شیپالنگو شیطان چشم رو بخدا خوشون نده کم شد اکاجون هم که اکران ما سوز شون دیسه شه بچو
منشه پلنگو شروع نه رقمی 7 که نشون داد رقم یک منشه پلنگو 7 5 برک اگر یک اخیر ساشه بچه‌ها یک اخیر مدعی کن یک خل اکای برود میگیری یک شه بچه‌ها که آخه چیز جون ندود اکای برود رقم یک داوره میگیری اکای برود رقم یک داوره میدی 300 روبلی منشه پلنگو تمام اکای جون قابل اکای ایشن رقم بیاد رو 1400 دیگه منشه پلنگ اکای خوجالی دو رقم دو 600 او اون رقم 36 تا اکای جون جون 1200 دوش 900 میمونه جون غیر از 3000 شد رکت میکنم انا کشوی میپرتم اکای باروجو اکی شه بچه خیلی میشم میکشوی بگیر پرتم تاکا جون اکای بارو شه بچه رکت میکنه کجون میک کفون شو کجون میک چالش کنه کجون ما او اکای باروجو اوکوبیس تمام کجون رکت تکن شو کجون میک کفون شو نارد میشه پلان نارد بینم من شروع نار اکای همینجا شه پلان 3000 رکتش رفت شرینا 3000 رکتش رفت او میگه شه پلان او میگیم مریم دارشه پلنگو مریم دارشه او که اکای بارو که خاطر رکتش اکای اوپا اکای بارود پولش هفت تا اکای بارود شه پاچا رقم یک کدوم تا او اوشتیم یا وردیگا اکای ایش رقم دیگر رو 1400 اکای خوجالی میونه 600 او اوشیر اکای امین 900 دیگر اکای بارود مونده اکای او یا 1800 رو او شاکت بده شه پلنگو گلت گلی کتگی تو توانی دوستان رو بومکو میری شه پلنگو رقمی هفت برای کتگی میره رقم یک میریم اومد رقم یک شو رقمی چند برای کرده رقمی هفت برای کتگی رقم یک میشون شه پلنگ تایور رقم بارود رقم یک شه پلنگو رقم یک 20 رقم دو رقم دو 12 رقم سه 21 رقم چهار او 31 اتو سی رقم 5 21 رقم 6 11 رقم 7 او میلیون سیرش که 31 اکای او شامگاه اکای ایشنا او میگه میره من رقم بو یک نفهمید اکای چی پاس کسی اکا نفهمید در چی پاس اکا شه پلنگو اکا ایشنا او شامگه رقم 18 میره رقم یک او پاس اکای بارو یک پونی پاسی او میگه میره شه پلنگو یک گلا داو تا کنه کفون تا کنه میره شه پلنگو تمام شش پافکو اکای خیز دامجایی اکای خیز تیوی اکای ایش او میگه شه پلنگ او شو چوا میره دارس شروع اینا
شیرپلنگو تقسیمش میکنیم او شبکه سیزن رقم 7 زن رقم 1 میریم این نه تومین شیرپلنگو همه قصه خشون شیروی نار همه قصه خشون مدیم یک گل دوا کردیم کپون سار کردیم میریم شیروی نار او میگیم شیرپلنگو او اکای ایش شیر بچه 1400 کارتا زد 1400 پلوسی 1800 3200 نه 2900 لکه جون اکای خجالی اکای تمیکنه اکای امی جون شیرپلنگ میمونه 800 روبل دیگر تموم تموم 1 2 3 6 رقم 1 مون اکای خیز همینجا شیر بچه اکای خیز شیر نه رقم 1 مون خولی های اکای خیز همینجا شیر نه او میگن شیرپلنگو او اکای خجالی پولش اومده 300 روبل دیگهش میمونه شیرپلنگو رقم 1 مون خولی های شیروی نه رقم 1 مون خولی های رقم گیرو یکم کسی سر شیروی نه او یک گریزو دیپا خواست باشه که دیگه نه بچه ها لایک مونه من بلاگر بچه ها لایک مونه اکا جونو شیرپلنگو یکا بگی اکا همینجا اونتا یکا بگی اکا همینجا اونو 700 روبل دیگر او من میکفرم رقم 1 رقم 1 اکا همینجا 22 رقم 2 او 3 تا توز 3 تا بشخالی او شوا شیر نار رقم 3 کاکنک شویا میشه 10 برای دلتون 20 رقم 5 10 رقم 6 20 رقم 7 شیرپلنگو Look, akadyon bu raqam idi, aka o şamagin ba 3 ta buçqali za. Akadyon şerpalang disad bul padaka dora şerina o şavata. Au mege merin narid bin aka. Merin şerpalango merin. Merin şerina raqam idi. Sada raqam semerin. Au بریم اکای ایشین شیر بچه 2900 3200 دیگه نونه کجانی ما و 6400 دیگه 200 رو پدر کرد 3400 اکای خجالی جان شیرپلنگ 100 روبل دیگه میمونه اکای همینجا شیرپلنگ 500 روبل دیگه میمونه او میگه من شیرپلنگو رقم 3 شیرپلنگو 20 رقم 4 شیرپلنگو 22 رقم 5 شیرپلنگو 11 رقم 6 شیرپلنگو او 3 تا محیط کپار رقم 7 چی گپ شو همه خواهد سر 10 رقم 1 22 رقم 22 سر رقم 3 20 او میگن شیرپلنگو 3 تا محیط کپار رقم 6 اکه خجاله اوش میگن رقم 7 ای اوش چانشه بچه اوش چوا زلا دادیم و حواس تو تا اونی دوستان گمه کن Oşava. Oşava. Böyle şiirپلنگو رقم 6 رقم 7 میریم او میگه شیرپلنگو او بریم اکا ایشین 3200 میمونه کجون 3100 تایی 3 رقم 400 میمونه اکا خجالی رقم زد اکا جون میمونه 500 دیگر او اکا امی جون میمونه 300 روبل دیگر او
بریم او میگن شی پلنگو رحمت سلامت باشه کجا رقم 7 او 22 رقم 12 رقم 2 20 رقم 3 20 رقم 4 او 3 تا کرور رقم 5 22 رقم 6 پلنگو 20 اکاجانو بو رقمی 4 اکا با 3 تا بوس ابو حمید او شاشه بچا میری یه بچه چی گفت 3 تا پادن خالی اولا تو سه واله سه کرور یا دامش اونده خدیدا او میگه چه پلنگو این نار تو می او شاشه پلنگو اوشتون شوا اوشتون شوا گل کتاگی دختران کتاگی او میره چه پلنگو میریم شای پلنگو اوشتون شوا کس میدن اوشتون شوا رقم 14 رقم 5 چه پلنگو این نار تو میشری نه اما کسا شما شری نه گل دادی با حواس تو تمونی دوستان رو بومکو نار تو میشه پلنگو بریم اکای ای شنوه اونست 2800 دیگهش او اکای خجاله میمونه 300 روبل دیگهش اکای همینجا میمونه 300 روبل شوندگی بود کارتاش زد شبکه میمونه 700 روبل دیگهش او 1 2 3 4 5 6 برشه پلنگو رقمی 5 رقم 5 پلنگو او 11 رقمی 6 رقمی 6 10 رقمی 7 رقمی 7 11 رقمی 1 رقمی 1 یا 20 رقمی 2 رقمی 2 20 رقمی 3 رقمی 3 20 evet بخشش رقمی 3 22 رقمی 4 پلنگو 10 اکادونو بول رقمی آخه سلام دادا دکته 3 اکا با 22 وقتی او شامگه آوردگاس میبینید توگری 20 11 10 11 20 توگری او شامگه اکای رقمی 4 بریم اکای خجالی شه بچه او شچاوا او میگه شروع نه گلا داو تا کنه کفون کفون تا کنه شروع نه ای نار تو میشه پلنگو نار تو میره بریم شروع نه بریم موزه میدم زنده باشه بچه زنده باشه کدوم ای پاک داشت نکنم بریم شروع نه رقم 13 رقم 4 او نار تو میشه پلنگو گل دا بوله افغان شه پلنگو میتونه حق تاک و تاکوی تاک تاک اما کتاب شما شده نار میره پلنگو اکا ایش 2500 میمونه بچه انا اکای خجالی شه نار 300 داشتی میمونه 700 روبل دیگه اکا همینجا شه پلنگ میمونه 500 روبل دیگه او میگه شه پلنگ بهروز بهروز رقم 4 رقم 4 شه پلنگو 21 رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 21 رقم 7 رقم 7 11 رقم 1 رقم 1 شه پلنگو 10 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 20 اکادیون بول رقم رفته می 21 همیای 6 21 20 21 بخشش 21 20 بره شه پلنگو وارا شه پلنگو وارا شروع نفس صدربلی وارا مرحمت وارا مدر شه پلنگو اکادیون صدربلی وارا مدرم او مگه بهروز شه پلنگو سه صدربلی وارا او شروع نفس بره وارا مدر شه پلنگو وارا شه رقمی انا 4 رقمی 6 اکای خجالی سه وارا اکای خجالی سه وارا اکای ایشن این نارد بیم اکای ایشن 2 5 7 وارا این نارد بیم اکا
5 7 vara. Akay Amin rakam yak tamam dilo şey palaklo. Akay Amin ve au megen şöyle ne gala da o ta kare kapı bana sağ kare. Meren şöyle Akay Amin şöyle tavşa. Çoğu şuna akay pam verin. Au bu Akay Amin yo yak vara. Tamam Akay Amin yo yak vara bu şey bacha. Çoğu paş. O şava. Hazır haşlar bu kadar mesela şey bacha o şton şava. Gala da var kare kapı kapına sağ kare. Meren şöyle da. Evet, olmaz tamam. Akay Xucalicon şey başa davara golü kaçırmış o. Şey ne? Davara golü mümkün değilse şey başa. Bakışı size bakacağım. Fransa bu mu kaçmış bakacağım ama da var ne mi arkadaşlar mümkün değil. Ben şey falan go. Rakam çoğu şaş rakam rakam çoğu şöyle rakam tam vereyim. Hazır harslar bu tadını gören o şava şey başa o. O şava. Ben şey öyle dar şey bol şey gazavat gazavat gazavat. Ben şey falan go. Galiba arkadaşlar Akay Xucali söz. Akay Xucali, Akay Eşin, 2-5 haft, dövülün hazır doştum ya ona hazır da hazır 5 saat minusun ne saat. Hazır şartlar ben bakacağım. Se rakamdır var gaka. Narız binun. Akay Xucali John şey falan hafta doşu çorsa diğer mi ona. Akay Amin şey falan 5 saat doşu düsa diğer mi ona. Au megem hazır haşlar kadar o şam ve rakam 5. Hayır şey falan go. Rakam 5. Au 20. Rakam 6. 20. Rakam 7. 21. Rakam 1 Akay Amin. 20. Rakam 2 Akay Eşin. 20. Rakam 3 çan tuz bulmadı. Yak tuz, du tuz. Abi du tuza da önce buraya bakayla. 11. Ötözda. Rakam 3 şey parango. Rakam 3. Akol 22. Bu rakam 3 akar o şamagin ba 22 zat hami das akada naktur da var olmadı. Böyle şey parango ben burada bir tur. Böyle şey parango. Au du tuza cubromat. Na komu şey parango. Akar bugün o şamagin şey başara o şava. Böyle darsı borsi. Au mege şero nar. Au mege böyle darsı bozmuyor. Na komu şey parango. Böyle şero nar. Rakam 4 rakam pamir. Au o şaşero nar. Ay billah. Şey parango. Akadyon karta zaten ki pay bogi tumo buna gel kago şuma kali kart tak pay gigi. Au mene şey parango ya to zanaviş mekana akadyon ma. Akadyon o ami to akadyon şey parango pay mutak zat mekana uçan bir söz ansa yak bu telefon şabardı masana da ekme da kali koroy akadyon ma. Kaotina şan aka eşi şey palan. 2-5 half şey parango. Aka eşi hazoru 600 doşi memnun hazoru 400 digar. Au verin. Akay Xucali. Akay Xucali rakami 3 و 6 اختار کجان میمونه 200 دیگر او Akay Amin. Akay Amin rakami 4 rakami 1 اختار شه بچا 200 kartal zat 2000 میشه میمونه 1800 دیگر او بریم Akadyono şey palango ay همه تو خواهیش ay 5 میلیون برای پرلیش بهتر Akadyono nak شده نگین که بوک شاکا nak شما بو باید شو مگر سوک توکنی Oçan bir söz ansa yak vurtu forşa bardım dün kaçıga meze me xizmiyon. Ya okey bre sala kadonema. Akay Xucali John, Akay Eşin John, Akay Amin John. Saat fözlerine akacağım.
اوکی قبلش اکای خوجالی اکای میلیون چی میگه اکای میلیون اکای ایش شیپالانگو اکای میفهمم میدونم قبلش اکای ایشون جون اکای همین جون شیپالانجون همین چنی 5 میلیون میون وقت دو به حدیثای باز زنگ زدم تلفن مقصد نمیدونم که همین کردم تیچن او زمان دو تا 4 17 اکای 4 22 23 میلیون قبلش اکای جونو نه کاتشون قبل
او میشه پلنگو خواه کنیم تودا سلام علیکم ها کسای همه تون بخشی پلنگو یاده هم تک پیروش کردیم خیلی نار تو میدونیم ما اکل همی برم سنگی تو پودم اپنار تو اکل جون در همینجای پلنگو او شروع نار همینجا در اکل جونو سلام علیکم پلنگو او که جوشین اکل ایشن اکل همینجون اکل خجالی پلنگ اکل ایشن اکل خجالی نار او کفو نارد بینو اکل ایشن در همینجا اکل جون خواه بچه های علاقات رو بدرویان یا بچه ها او اکل خجالی جون در اینجا بطور نازانی سبدون اکل امی جون هم از زنم زنم اکل جون که بوزیده بدرویان او میگن پلنگو او او چه که اکل امی جون واردو پلنگو خواه اکل زن زنین واردوش خواه بودش بودان میگیریم اکل ایشن جون 1300 مونده اکل خجالی جون 200 رو میگه مونده اکل امی جون 1800 مونده اکل جون 3000 تا رکت کردیم رفت پلنگ بریم برای اخیر خیلی زدیم او میگن پلنگو میریم کسی میتونه اوش شوا رقم اخیر 4000 رقم 5 بریم او رقم 5 این نار تومینون یا 20 رقم 6 رقم 6 پلنگو 11 همه کسا خوشم اکیش جو خوشم بچا همینجا تا وقتی جونجا زنگ زدم که نباروشی رقم 7 رقم 7 20 رقم 1 رقم 1 پلنگو 22 رقم جونجا 3000 گذشت متر گذرندگی بدون رقم 2 11 رقم 3 پلنگو او 11 رقم 4 پلنگو رقم 4 20 اکادیونو بور رقم وقتیم یک رقم 22 بزنم 12 خون چالی خوندم گفتی 22 правильно бачако лайк буду ман блогер ҳама хушам шерои на ау меган паланго ау нар томи шерои на гила даота академия кафона сар кадем ахса хушам шерои на мерем боза давомат намересе паланго ҳазор амал академия хатимони зиндаву саломат боше паланго мен ошавали رقم 1 دم میگم او شوا اکای خجالی دای نره دینو اکای شجاع هم اکثر شما پلنگو ای بچا همین دماغ نمیشه شکار تا دستو سنو میشه اون دستو جو دار میکنه شو برا میشه پلنگو رقم 1 رقم 2 میریم او کس میگه او شوا یک گلا داری با خواست ما شکل دیگه کسی نه پونو اما کس شما نشوره نه اما کس شما دای میریم اوضاع شما زنده باشه کجون اکای ایشون بچه 1300 دیگر میمونه اکای خجالی بچه 200 دیگر میمونه اکای همینجا پلنگ 1600 دیگر میمونه او بره پلنگو رقم 2 پلنگو رقم 2 12 رقم 3 او 3 تابوس غرمی ای نارد میون رقم 4 رقم 4 21 رقم 5 22
رقم 6 رقم 6 باشه. او رقم 6 سی کده که موخی جا 3 دوریم. رقم 7 خوکی خنوی قریب یک کمک شد. رقم 1 شپالانگو ایش هم خوکی خنوی اگه همش در پیش خوکی خنوی بالا که 2 توز برو آمده بود. او مگه شپالانگو او شبکه خوجالی شیر بچه میرم رقم 4 ای نارد مکا ای گلا دا او تا کده که کپون ساکن شپالانگو میره دارت ای نار کومینو هم اکساک شما شیر ای نار هم اکساک شما دی میره شپالانگو دارشی هم اکساک شما دی میره شپالانگو تقسیم برم رقم 4 او اکای شجون اکای همیجون اکای خوجالی جون شپالان جون نو هم اکساک شما شیره نار هم اکساک شما دین بریم اکای ایش شپالان در رقم دوری اس رقم دوری 800 دیگه میمونه او اکای خوجالی جون 400 دیگه ای رقم زدن رقم 6 اختار 600 دوری 1000 او میمونه شه بچا اکای همیجون 1400 دیگه میمونه او من شپالانگو گلا دادی بهواس مشکل یک رقم 4 رقم 4 شپالانگو 10 رقم 5 رقم 5 رقم 6 رقم 6 شپالانگو 10 رقم 7 رقم 7 11 چوکی خطا داری ایمان یکای بله اکای اینجا ای اکای تیا این بلی بس بخشیش بله یک مونه بخمه سرکه جانو یک مونه اکای خوجالی جون ختم میمونه شپالان انا که یاد بود که رقم 6 اختار بله اکای خوجالی رقم یک اکای همینجا بود 200 شی بگیم کارتا دست داد 100 انا کارتا زد میونه انا 700 اکای خوجالی جون 500 روبل دیگه میمونه که جون اکای همینجا شپالان اکای همینجا انا 1800 شی کارتا زده بود که جون کارتا زده بود انا میمونه 1800 بشه 2200 اکای همینجا جو ختم میمونه 2000 او شیر بچه ختم 2000 او اکای خوجالی 500 правильно من شپالانگو رقم 1 رقم 1 شپالانگو 10 رقم 2 رقم 2 10 رقم 1 11 رقم 3 شپالانگو 22 23 اکادون بول رقم 3 اکای انا اکای خوجالی بودن او شامگه و 23 من شپالانگو با رقم 4 او اکای خوجالی جون اگه اخیر نبوده با ابرون از اون با 600 تامین میکنم 400 میون حتی بوده من شپالانگو اکای نازنجون شما شیر بچه اکای همینجا توغری اخیر 2000 شیر بچه موندگی های انا کارتای نازم مینوس میکنم اکای خوجالی جان اکای نه اکای 900 رو میشه شیر بچه اونجا واجد اکای همین بنویسین دسته نویسه شیر بچه من شپالانگو او اکای نازنجون شما شیر بچه سلام علیکم اکای جان ما اکای میسیده با اکای 4 میریم او ای نکن شپالانگو نکن بینم میره شپالانگو اکای شینجون شپا خیلی دست خیلی گیره 500 روبل دیگه مون اکای خوجالی شپالان کارتا داد نمیونم 900 روبل دیگه اکای همینجون میمونه که جو 1800 روبل دیگه правильно که جونی ما правильно میره شپالانگو رقم 4 رقم 4 20 اکای نازنجون اکای نازنجون حوض میشه که جون جو خالی میشه شیر بچه رقم 5 رقم 5 22 رقم 6 رقم 6 20 رقم 7 شپالانگو رقم 7 20 رقم 1 رقم 1 21 رقم 2 رقم 2 20 رقم 3 شپالانگو 11 اکا جونو بول رقم 5 اکا با 20 او شامگه مرین دارسی بول شا رقم 7 او مگه شپالانگو او شما شروع نه هم اکتا شما او شامگه رقم اکا ایشنا اکا ایشن وقتی 3 رقم دوران یا برمزم 4 بود بگم فدیت بوی میتونه خموش ben ders kine bir hamur ya. Au mega şero ina. Au. Mere şepalango. Merin.
گلی کپاگی توتاونی دوستانو گوما کن نه کن او و پیش اکای شنجون نارد میشه بچه ها اکای 5 زای اکای 5 زای اکای 6 میریم نارد بینون میریم پاشه پالانگو او میگه شه پالانگو شما شه پالانگو یک گپ تو نداره زنده باشه شروع نه اکای شنجون 500 دیگه میمونه اکای خجالی شه پالان میمونه 700 رو دیگه کارتا نزد اکای اکای اینجا 1600 od میمونه شه پالان فراوی اکای ما رفته سه رقم 6 او رقم 6 21 رقم 7 رقم 7 شه پالانگو 11 رقم 1 رقم 1 10 رقم 2 رقم 2 21 رقم 3 رقم 3 21 رقم 4 او 22 رقم 5 شه پالانگو خوکی کنه اکادونو بور رقمی 4 رقم با 20 osh شامگه میره شه پالانگو داشت باشه رقم 5 او میگه شه پالانگو ای نه کومی شه پالانگو او میگه شه نه گلا دودی با ها تاونی دوستانو گما کن ای نه کومی شه پالانگو نه کومی میره شه نه osh شه پالانگو osh شوا میره شه نه تقسیمش میکنید دو تا رقم 14 رقم 5 او میگه شه پالانگو او شه پالانگو او میگه شه نه میریم اکا ایش شه بچه 806 انا 500 دیگه میمونه اکا خجالی شه پالان 500 دیگه میمونه اکا همینجا میمونه 2000 دو رقم داری 2000 میمونه او میره شه پالانگو میره شه در میکشه رقمی 5 رقم 5 22 رقم 6 21 رقم 7 او 22 نرد بینه که رقم 10 20 رقم 2 20 رقم 3 20 رقم 4 خوکی خنه اکادیونو 22 شه پالانگو بارادرو مرحمت اکادیونو 300 روبلی بارا بدریم او شه پالانگو 300 روبلی بارا بریم نه کومی شه پالانگو 300 روبلی بارا او میریم اکای خجالی خطا اکای ایش نیو خمیدون که جانگه خطا اکای منجو میریم اکای خجالی اکبرش شه پالانگو رقمی 5 رقمی 7 5 شنشون 6 میریم اکای خجالی رقمی 3 توقع اکای خجالی رقمی 3 تمام اکا جون بریم اکای ایشون دو بارا اکای ایش رقمی 2 بارا میریم اکای نزی بارا اکای نزی رقمی 6 یک وقت رقمی 6 مخولی های اکای خجالی نمیگیرین رقمی 6 اکای نزی رقمی 6 مخولی های اکای همینجون شه پالانگ در همینجا دوارا نمیدونه اکای همینجون اکای همینجون وقتی 4 متر دوران که جوشید گیر اکای نزین رقمی 602 تاکا جون شه پالانگو رقمی که 4 اکای همینجون و همینجایی میره شه پالانگو او میگه شه نه گلا داو تاکا پاکافون سال کنه میره شه پالانگو رقمی 6 میشه شه نه رقمی 4 اکای همینجون یک جوش مردم هم برو ما اکای خانم اکای همینجون دور حال شد تمام اکای همین رقمی یک رقمی 4 او یک دو سه 4 6 میره شه پالانگو ای نه تو شروع نه ها کسا شما نگل از دودی با هوا تو شکل دیگه کن میره شروع نه هر کی مورو یاد کرد شاید روز ما رو یاد کنیم اکای نازینجو رکت هم بکشه بچا اکای نازینجو اکای نازینجو شه بچا شری نه او میگه کجا رکت هم بکنیم بوزیرا می دوونه نمیکنیم نه تو شروع نه بریم تمام خجون گام نیست بچا بریم رقم 6 میشه بچا 5 شنشه 4 5 شنشه رقم 6 بریم نه تو میشه نه بریم او میگیم اکای ایشون رقم دو والی شه بچا میمونه 506 200 روبل دیگه اکای خجالی رقم 3 درو وارد اکجون میمونه ای بلا اکای خجالی رقم 3 درو والی شه بچا میمونه 506 200 روبل دیگه خیال کدوم اکای رقم مخولی اکای نظیر رقم 6 درو والا میوز اکای همینجا رقم 4 درو والی شه 2000 داشت میمونه 1400 دیگه او شه پانگو میریم 1 2 3 4 5 یا ورگه اکجون میگم تو اکای ایش شه پالان 200 دیگه میمونه اکای خجالی جون 200 دیگه میمونه اکای امی جون
1400 دیگر میمونه. اکای نوزی رکتا میکنه بازی تمام. او من چرا نه اکای نازی رکتا کنا بازی را میکفونه شیرپلنگو بازی را میکفونیم. او میگیم شیرپلنگو او اکای نوزی ما پول شما 500 روبل رکتا کرده 200 دیگه گشت میمونه. میریم اکای نازی شیرپلنگ 500 روبل رکتا کرده اکا جون ما شیرپلنگ 200 روبل دیگه میمونه. میریم دارشی او میگیم شیرو نه بریم خدام میزنه 1800 روبل اوش شوا میره شیرپلنگو اومد اکا رقم 6 میکشم رقم 6 اکای نازیم کفون رقم 6 20 رقم 7 او سیویا کو سیویا میون سیویا کشمش کسم رقم 1 10 رقم 2 22 رقم 3 10 رقم 4 11 رقم 5 21 اکا جونو بور رقم 7 اکا اوش شوا سیویا زده او میگه میره شیرپلنگو دار شای رقم 1 ای اوش شوا شیرپلنگ او اکا شیم او میگه شیرپلنگ جو اکا دله خسیرو شیرپلنگ جو نیست اکا جون ما اوچ دا بره است یکم اکا نازیم با اکا رقم میتا شه بس با نوبت خیلی شه باشه تمام سه و شش دوازی پراسه پافتورای اکا همینجا یک شورا پافتورا که جونی ما او شاشه بچه او شوا ای نارد بینم اکا ایشون نارد بینم بینم شیرپلنگو رقم 7 زده رقم 1 میری بینم شیرپلنگو اکا ایشون 200 دوش اکا جون 200 1800 2000 میشه دو کارت سه کارت 2700 شه بچه میمونه او میگه میری اکا خوجالی جون او شدیم اکا همینجا 1400 دوش شیرپلنگ 1200 دیگه میمونه او میریم شیرپلنگو دا او شد اکا نوزیمای با اکای دلیلای اکای دلیل جون دا او شد سگیر اکا جون اکای نازیم میریم شیرپلنگ اکای نازیم دا دست ما 200 رو بردور یکم مدام خطی اکا جون با اکای دلیل چی نشه دلیل قصیرو میره شیرپلنگو او میگه میره شیره نه نازیم تمام اکای نازیم جون اوچیا چیز اکم خطی میمون میره شیرپلنگو رقم 1 او رقم 1 شیرپلنگو 31 او رقم 2 20 ده توی تا میگه دادن رقم 3 20 رقم 4 20 رقم 5 خاکی خنک 12 رقم 6 10 رقم 7 22 اکالیانو بور رقم 1 اکلا او شامگیم با بود رو برای دارد با سیوی اکلا او شامگیم او مگه دارلش بیم رقم 2 اکایی خوجالی 3 و 6 تمام اکای خوجالی جون تو پس نگو درگم خزگم رقم پشه باشه نمیتون بله دارشی او میگه شیرپلنگو او ای نرفتم شیرپلنگو نرفتم بینم بله شیرنا اکای داره شیر باشه 200 رو روی خیلی 200 رو نگر بله شیرنا رقم 1 زد رقم 2 بریم او شوا اکا همینجا میگیم اکا همین او میگیم شیرپلنگو اکا ایش زنده باشه شیر باشه در همینجا اکای داره اکای خوجالی اکای نازیم اکای دلیل جون هم وقتا شما دی اکای همینجا اکای ایشون 1400 دیگه میمونه اکای خوجالی اکای تمکن خدمت اکای همینجا 1200 باشه 1600 دیگه میمونه او بله شیرپلنگو اکای دلیل 200 اومدگی های اکای خوجالی 500 اکای 300 رو دیگه میمونه ای نارد بینم اکا او میگه شیرپلنگو
خورتم قوشه او اکای همینجون اکای ایشون اکای خجاله همینجا دین چه پلنگو میرم رقمی دو رقمی دو چه پلنگو رقمی دو او ده آمد اکا پلو دومد 500 آمد 300 دون رقمی سه 21 رقمی چو 21 رقمی 5 او همین 31 که همینجا اگه بود در اینجا مونده که پارت اوزش 31 رقمی 6 21 رقمی 7 خاکی خنه ده 20 رقم یک شی پلنگو 20 اکا جانو بور رقم 5 اکا با 31 او شامگه اکا اش نه او مگه شی پلنگو میگه رقم 6 او شی پلنگو کس میدن او شامگه اگه بخری میری دالش شیروی نه گازوی میگه چیکار میگه خیلی سی رنگ همین سی بله شده نه او میگه شی پلنگو یک گلا دا او تا کردیم کپون تا کردیم بله شده نه هم اکتا خوش آمده او میگه شی پلنگو خیلی چند هزار شی پلنگو رقم 15 رقم 6 میدیم اکا ایشین اوشی چاوشه بچه با کارت 22 نمیزنیم سیویا کو خط میزنیم این نارد بیم اکا جون میریم تمام اکا ایشین تا اخیر پافتور اکا جون اکای ایشین شی بچه 1700 دیمونا اکای خجالی شی بچه 100 روبل دیگر دیمونا اکای امینجون شی بچه 1400 دیگر دیمونا او میگه شی پلنگو میره مای رقمی 6 رقمی 6 شی پلنگو 10 رقمی 7 شی پلنگو 12 رقمی 1 21 رقمی 2 شی پلنگو خوکی کنه 11 رقمی 3 20 رقمی 4 شی پلنگو 10 رقمی 5 شی پلنگو او 22 کوبو اگه دیگر سای 12 21 توغری اکا اشتینه او شامگه شی پلنگ او میگه میریم 10 در کبو در کارتا بیان نار ببین سه کارتا دو 7 2 5 ببین شی پلنگو یاد تلگرام میگی واجوشن یا فقط زبان انگلیسی او میگه شی پلنگو او گل دا بوله автомат نه شی پلنگو تاک ببین شری نه اکای خجالی تا 6 پاس او اکای خجالی جو شی تا 6 پاس اکای نظیم رقم 6 بتون تا میریم او میگیم اکای نظیم رقم 6 مو خولی های میره شی پلنگو رقم 5 رقم 6 میره سه پافتو تا اکای خجالی جو سه پافتو شی بچا یا هم شرینا تمام رقم 6 متر اکای نظیم این نه تو میشه پلنگو هم اکتا شما دیم میره شی پلنگو اکای ایشن میمونه 1700 کارت زد 1000 او اکای خجالی اوش نه اکای همینجا میمونه 1200 دیگر این نارد بیرون کم بریم اکای نظیم رقم میشه شخصا کدوم 100 دیگر میمونه این 100 میمونه بچا بریم او میگه من رقم 6 میکفن شه بچا رقم 5 رقم 6 میره رقم 6 11 رقم 7 21 رقم 1 12 رقم 2 10 رقم 3 10 رقم 4 22 رقم 5 پلنگو 10 اکا جانو بور رقم 4 اکا با 22 اوش شامگه شی پلنگ میریم داشت باشه رقم 5 او اکا همینجا اوش شما شی پلنگ اوش شما اکا ای خجالی جان شی پلنگ پافتوی اکا جانی من او میگه شیروی نه او میگه شی پلنگو کن میکشه اکا تو کاسا روز کن تمام توی های میریم او شی پلنگو هم اکساق شما شی پلنگو بله شی پلنگو او میگه شروع نه
گلا دا او تا کنه که فوتوفون سا کنه شی پلنگو رقمی 14 رقم 5 شریدان او میری اکای ایش شی بچا 1700 دیگر نونا نار بینکای خجالی اوش اکای امین جون رقم زد 1600 او اد مونا اکای نازیم او اوش نشه پلنگو رقم 5 میشم او میگه میریم اکای اصلا جو میسن جو میشه رقم 5 20 او زکات دلیل رقم نوات تشه پلنگ رقم 6 10 11 توید رقم 7 خوکی خنک 10 رقم 1 او سه تا موهی کپاک نارد بینم رقم 2 او 23 نه کجا میون ششتا رقم 4 یا دیگهش نیومده رقم 3 رقم 4 شده پلنگو خواهی هیچی بیامش سه تا واله داریم شده پلنگو بور رقم نکه اکا او شامگه با سه واله داد میمه رقم 2 اکا خجاله جو شده باشه پافتوری شده دیدن دو پاس اکا جونی ما نارد بینم اکا جون او زنده باش اکا خجاله جو شده پلنگ نارد بینم اکا جون هزار اول ختم موزی کردی شما شده پلنگ نارد بینم بریم اکای دلی جون اکای خجالی جون بود بیو اکای جون بود دوشه فلان اکای دلی جون همجه دلی خسی رو بریم شوی پلنگو او گابر زنده باشه اکای جون نارد بیم اکا رقمی یا رقمی دومی اکای نظیم شوی بچه دامجه اکای نظیم رقمی 6 ازاگیم تا کجون دامجه او میگه من شوی پلنگو اکای ایشو شوی بچه اکای نظیم دامجه کجون اکای ایشون 2 5 هفت اختای 1400 او اد نمونه اکا جون میریم اکای امین اکای امین اکای 14 اگه اختای کارتا 1600 بود 2000 اد نمونه بو میریم اکای نظیم همجا دایی اکای دلیر همجا دایی شی پلنگو رقمی 6 رقمی 3 مخوری شد اکای اصلا رقم بتون تا اکای اصلا رقم بتون تا اینه اکای دلیر اکای دلیر رقمی 3 خوله میگی اکای دلیر رقمی 3 خوله بتون تا تمام زمین ترک دلیل اکای دلیل 200 دیگر نمونه شده بچه ها اکای نظیم در همجای شیپلان اکای نظیم اکای نظیم نبوچه رقم شده اکای اصلا میتون اکای اصلا رقم 6 اکای جون اخذی رکت اکای شده بچه ها اکای جون رقم 6 اخذی شده بچه رکت اکای موزیقا میدونیم او شیپلانگو هم اکساک شما دیم ای دار تو میشه در بریم او مگه شیپلانگو او باش شیر پرندو هم اکه اصلا رکت هم هم اکساک شما شروع نه هم اکساک شما دین یه گل دا او تا کنین شیر پرندوس کیای اکه اصلا شیر باشه 200 روبل دوم اکه 100 روبل دیگه میمونه او میگه من شروع نه شیر پرندو رقم میدونم یکشون رقم 2 اکه ایشون 22 رقم 3 20 رقم 4 اکه امین 20 رقم 5 اکه ایشون 11 رقم 6 اکه اصلا 10 رقم 7 20
رقم یک شیر پلنگو او 22 هم میاد پیانش که 32 اکر اوش هم میگه اکر امین اوش چاشه بچه ها اوش چاشه اکر دو بومریم میونی 22 شکسته اونا شو بالا او ما گفتم بخدا دوزان ولی اوش چاشه پلنگو اوش شوا کس میدن اوش شوا گلا میگن دبوله اتومات نپرونه تک دوست آن باشه که گیره دست دوست یک عروس بر خود گیره دیگری بر دوست بشه پلنگو درس هم بشه پلنگو او میگن شرنا رقم یک زبو هم رقم دو میدیم این نه کنشه پلنگو اوش ها اوش تون شوا اوش شاشه پلنگو یعنی اکای ایش شیر پلنگ شیری نه 1100 دیگر میمونه که جانی ما اکای امین شیر پلنگ چور یک اختار که جون 2400 او میمونه اکای دلیل او اوشتیم اکای اصلا او اوشتیم شیر بچو میانی شیر پلنگو رقمی دو رقمی دو شیر پلنگو 20 رقمی سه شیر پلنگو 21 رقمی چهار شیر پلنگو 21 رقمی پنج شیر پلنگو 11 رقمی شش شیر پلنگو 20 رقمی هفت شیر پلنگو 20 رقمی یک شیر پلنگو 10 اکادونو بور رقمی خاکی خنک کشی نامعلوم 21 20 تای بوز میگیریم 10 20 تای بوز میگیریم 20 تای بوز میگیریم 11 تای بوز میگیریم 11 تای بوز میگیریم 21 اکادونو کارتامو والاش رقمی 3 و رقمی 4 مو وارا درو یکو کساسه وارا دکاسن شش پاس تمام اکادونو خوشم شد من زنده باشه اکادونو او میگه شیر پلنگو او اکادونو والاش در وارا میلی وارا درو یکو کساسه رقمی کوی وارا درو کوی یکو وارا درو داشتم او اکایشون دو پنج ها خوز شما اکایشون دیویگی نمیشه اگر باش کدره اکایشون واراش رقمی سه رقمی چهار اکایشون میگه دو پنج هفت اکای امین جون دو پنج دو هفت اکای امین جون رقم یک همه دور اکای امین جون او میگه شیر پلنگو هیچ کنه نداره اکایشون نداره خوبه اکای امین میگه رقم یک هم درو خیلی خیلی میشه شیر پلنگو رقم 6 دواره خولی های شیر پلنگو رقم 6 دواره خولی های او میگه شیروی نه رقم 6 دواره خولی های گلن دا او تای کلی کفون از آیتمه کشن شد شده نه شیروی نه اکاجونوی ما شیر پلنگو رقم 6 دواره 300 روبلا خولی های یگم واربو بسه بدور رقم واره بدور بیا او بله شیروی نه نه تون شیر پلنگو درو اکادونو هیچ کنیسه بدور رقمش شیر پلنگو رقم 6 رقم کس بدور شیر نه نیسته رقم کس نباشه خمه کشه رقم 4 او یک دو سه شش خوری موند بله شیر پلنگو اکا ایشون شیر بچه 200 بیدگاه نمونه 1100 سه رقم درو وردی اکا همینجا رقم یک درو وردی 2100 دیگر نمونه اکا جون بیگ شکلیم 1000 میشم اکا ایشون نمیدونم او خصوصا خد درو وردی رقم 4 شیر پلنگو 20 رقم 5 اکا ایشون 21 رقم 7 اکا ایشون
11 رقم یک اکای امین جون 20 رقم دی اکای ایشن 11 رقم 3 12 اکا جانو برد رقمی اینی اکا و 28 اکا اوش رقمی رقمی حضور رقم مونایی درجه بود اوش شاشه پرنگو توری بریم رقم 6 اوش اکای ایشن نارد بیم اکا جون بریم دستی او میگیم شه پرنگو او میگیم شه روی نا ایگلا دا او تار کردیم کپون تار کردیم اما کسا شو شه پرنگو او شه پرنگو ما با شما میفخرم شده نه هم شما میفخرم نه خاموش شه پرنگو میشه نه تقسیمش میکنه خیلی 15 رقم 6 میشه پرنگو او شه پرنگو رقم 6 هم فولی واقعی نبودی پراسه فولی های اکوی رقمگی رقم کسی سای اکوی رقمگی رقم شما کسی بگیره میشه روی نه بریم اکای جون بریم اونا 1400 دیگه 200 داشته اینجا اکای امین جون 2200 دیگه 2200 دیگه اکای دلیل اکای اصلا رقم 3 و 6 اکای دلیل رقم 6 هم تو تاکا اکای دلیل دیگری اکای دلیل رقم 6 اکای دلیل رقم که شیر بچه شما در کجان شیر زنده و شیر زنده شیر پالانگو رقم 3 مونا خولیمون شیروی نه رقم 3 گی رقم کسی سای او رقم 3 هم بتمش براوا شیر پالانگو رقم 3 اکای دلیل جون اکای تمیکن شیر بچه او نار توم شیر پالانگو زنده باشه شیروی نه هم اکتا زنده باشه شیر پالانگو رقم 6 مون خولی رقم 3 مون خولیمون اکوی که رقم گیرین شیر پالانگو رقم 3 مون خولی بله شیروی نه رقم 3 مون خولی اکا جانو یک گلا ده محمود دایرو الو ابا الکسا نه بپا جان شگل نشناختم تا نه من شناختمش اما من ملایم چی میگو اکای قربان رقم 3 دادم تا چیکارش کنم اکای قربان رقم 3 دادم تا من توی دمه خودو نگامون تو давай اکای قربان رقم 3 قربان زویرو اکای رقم 3 دادم تا اکای رکت هم میکنی شیر پالانگو اکای قربان زویرو شیر بچه رکت هم میکنیم اکای تو دیگه دون دلیجو خسی رو فچخت میگم اون دلیره نفهمیدون پس من گفتم اوش کنه اوش دیگه کجا نکتا که تمام بخش کجا او دلیل خسی رو وای کشیر بچه تمام اکای قربان جا حالی بشه بچه بخشیش میریم از صبریم حالی بشه اکای ایشون 2 5 7 شیر بچه اختار میمونم از اون 400 دو کجا ما اکای امین جون 4 1 اختار کجا 4 1 اختار کجا اختار 1900 دو شیر بچه میریم تمام اکای دلیل شیر بچه رقم میسه خیلی که باشه کجا اوش لگه ما کجا رکت تکشیری نه تمام اکجان دلیل اکای قربان جان بکی سوی بیش دمی جب درک میتاک میشه اکای قربان جان اکای ایش نمیمونه 2 5 7 6400 دیگهش
بریم. اکای امین میمونه. اکای امین شه بچه میمونه. چو رنگ اختای. 1900 دیگر 1900 میمونه دیگر. اکای قربانجان شه بچه یک متاک میسم. اکای دلیل. اکای قربانجان خولیش هم میتونم تا شه پلان. اکای قربان کی؟ در من اکای قربو شه پلان. 300 روبل از من دور کم تاک میسم شیرینار. اکای دلیل رقمی سه شگیری تقاطی شش رقمی دلیل اکای 3 و 6 میمونه. او اکای دلیل شه بچه 3 و 6 هم میگیری. اکای دلیل در همجا ای اکای دلیل. او شما شیرینار. اینی میخوام میکنم بزرگ ما میکنم. اکای دلیل شه بچه. او اکای دلیل رقم 2 3 و 6 میگیری یا اگه پاس میکنی اکای جون. ای بخدا هم یک گاوزن دارم کمیتر قنر نشو نویستم تویست. اکای دلیل شه پلان در همجا اکا. تمارا کارو چامو اکا 200 رو با ما پارتاگه در همجا نیست. اگه 6 هم بگی اگه رقم 3 هم بگی کارتشا بزدم درون. من خیلی فاریش کردم نباشه یا نون نیست. نه شه پلانگو. رقم 6 رقم 6 شه پلانگو. دا رقم 7 رقم 7 11 رقم 1 23 او رقم 2 اوش چاکا 11 رقم 3 پلانگو دا رقم 4 رقم 4 دا رقم 5 رقم 5 11 اکا جانو بول رقم 1 اکا امین اوش شما میگن شیر پلانگ او میگن شیر اینا اکا با 23 داره نارد بینو شیر پلانگ میره و رقمی 2 اوش شوا نارد بینو اکا اوش شوا اکای دلیل شیر بچه پافتوری اکای دلیل شیر بچه پافتوری جون اکای قربون یک متاک بسو اکا نشود جواب باید میکنم انا رقم این دفعه سبا کی نریسه ای اکای دلیل نه مالا چکش نپالا بوزی را بود کدم اکای ایفیرش کافای خطا شما کرد بریم او اکایش میگه 5 پاس تمام اکایش جو 5 پاس روشه بچه 2 هاف اکای قربون رقم 5 هم میگیری شه بچه او میگه من شروع دا شد دست میگیری اکای قربون رقم 3 اکای شروع رقم 5 اکای جون من شروع دا رقم 1 زن رقم 2 میگیری او شوا اکای همینجا میگیری بریم اکای دلیل جون کل تگذاروندی کارت تا کشیدیم کارت هود نزد اکای جون ایفیرا کفوگو تماشا کشه بچه اکای ایش شیرینار 5 پاس کرد اکای جون 1200 میمونه شه بچه اکای امین 1900 ش کارت تا من 2300 دیگه 3 رقم داری اکای دلیل جون پافتور میکنه اکای جون بریم اکای کنه اکای قربون اکای قربو رقم 5 اکای جون میمونه انا 300 رو دوری 200 روبل کد میمونه بریم شه پلانگو اکای دلیل اوکی اکای دلیل جون پافتوری اکای دلیل جون پافتوری شه بچه پاس هیچ میگه هیچ نفهمید
قربان بازی مونا نکرد کنید من تو وفیه فهمیده رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 خاکی خنک 10 رقمی 5 22 رقمی 6 پلنگو او 21 رقمی 7 22 رقم 1 پلنگو 11 акаҷоно 5 қади 7 ба 23 бара кана акои варадуро марҳама шепалангу бара медурем бара меҷангем ау меге шеруи нар бара медуре шепалангу варадуро ягон кас ҳаст варадуро шепалангу ягон кас ҳастанд берим ау шепалангу хуш кунам шепалангу бара шидай рақами 7 рақами 5 5 шен шона рақами 6 мерим ака эшин мегем рақами 2 ака эшин рақами 2 эн нарад бинум ака ау мегем ака аминҷон ҳамиҷа дай ака аминҷон акай даляҷон роҳуи кадом бо ягон картан назад 200 рубл гада 400 рубл кадимда берем шерпалангу шерпалангу ака аминҷон нести шевача як одам дорам давара ҳеҷ канеса ака ӯ ака аминҷон картону давара надорем шерпаланг ака аминҷон картону давара надорӣ ака аминҷон рақами 1 ака аминҷон рақами 1 шерпалангу рақами 1 дурвара 3 4 6 давара холӣ букидо акаҷон рақами 3 4 6 давара холӣ аз шерпалангу рақами 3 4 6 давара холӣ ау мегем рақамдуро шерпалангу рақами 3 4 6 давара 300 рубл холӣ мона бахтидо ау ҳама қиса хуш омадед шеруи нар ҳама қиса хуш омадед гула даво тар кардем кафон сар кардем мерем шеруи нар ау мегем шерпалангу мерем дарше шеруи нар рақами 3 6 4 давара холӣ ҳеҷ ка надурад акаҷоно ҳеҷ шаки надорад шерпалангу мақсадум мерам акаҷон мепартошем ҳеҷ ка нагирифта 6 холӣ 7 мекашем бояд 5 мекашем 6 7 1 ака эшин 2 3 4 холӣ 5 правильно 4 правильно 1 2 3 4 5 6 7 8 9 ау мегем шерпалангу мерем акай эшин шебача рақами 2 дурвари 1200 шакам 900 рубл гадамона бале мо бо шумо мефаҳмем бача усул ягон закат кардем ё ҷанам да мароҷи хеба худо акай эшин 900 рубл гадамона акай аминҷон 2000 од мон э нар то минуме хушон шеруи нар кас мезана 1000 рубл ошава шеф мароҷи говор мере шерпалангу рақами 7 мекшум акай эшин рақами 7 10 рақами 1 12 рақами 2 шерпалангу 20 рақами 5 рақами 5 акем 5 акай қурбон 22 ака ош шама мегам ба 22 зад нар акай қурбон мондаи картои шерпалангу бидина ҳа ау мегам шеруи нар мер онаш вақта ба даст бигир бача вақта ба даст бигир беш акма карта зам бигир нар то минам шерпалангу мерем акаҷонои ма гула доди мегам чим чхалбе аку хуш омадед шеруи нар ҳама қиса хуш омадед акай 15 акай 6 акай зоира оша мегем акай қурбон акай қурбон зоир мегем акай қурбон оша мегем шерпалангу берем дарши бош э нар то шерпалангу нар то минун
شما شروع نه هم وقتا شما دین برین شروع نه رقم 5 زد رقم 6 بریم اوش شوا او اکوی رقم گیر یکم خطوش رقم پناه سرکنی یکم رقم شما بتیم مخی رقم خوریش دیست هشه پلنگو او بگیم شروع نه بریم آخر معنیش مغزه بریم اکی ایشن 700 روبل دیگر میمونه اکی همینجا 1800 دیگر میمونه اکی دلیل او شدیم کارتا تمام دارم او میشیم اکی قربون 200 شیشه بچه او 1100 دیگر میمونه و 1000 روبل بده بریم شیر پلنگو رقم 6 او نگیر بریم رقم 22 اوشاوا رقم 7 21 اوشاوا رقم 1 او 20 اوشاوا رقم 2 10 نارمالی رقم 3 20 نارمالی رقم 4 شیر پلنگو خوکی کنید 21 رقم 5 اکایی 22 اکادیونو با وارش 2 6 5 اکادیونو وارا میدونه 300 روبلی او انا که با وارا شیش وارا میدونه شیر پلنگو وارا میدونه 300 روبلی ای نار تو میدونه شیر پلنگو شیر نار وارا شیر رقمی 6 رقم 5 اکوی وارا درو و همه هم کساستا شیر پلنگو اکو هیچ کنه دوره ده هر زبا بکشم ده 6 5 اکایی قربان 6 اکای دلیل значит هیچ کنه نداره همین خیلی میرین شیر پلنگو ده هر دوش بکشم اصار اکای همینجا میگه یک هبو درو اکای همینجا میگه یک هبو درو اکای ایش رقم تاگون تشنم دروری اکای ایش این دوباره رقم تاگون تشنم دروری شیر بچه بریم او شیر پلنگو اکای ایش رقم دوباره نمی دروری من شروع نه دو تقسیمش میکنیم نه چه شیش که جوانا دو رقم 6 7 وارا کار رقم 6 شنش نگه 7 وارا کشم 7 مثلا یک میکشم همین خیلی راوینا هیچ که نمو درو ندارم نیست اکایشن ای بلا من کارتم چپنه کجا کارتم میکشم بخشیش در کارتا چپنه داشته پلنگو ای همتون بخشیش در بولیگر کجا میتونم کارتم پراوی کنم که چپنه بوده مخدم ای رون نون شه پلنگو بریم اکادونو ای سر میشم شه بچه ای همتون بخشیش من اومده مخدم خدمت ندیدم درو اوخی دیا دکی بدون اکای قربون درا بگیری بدون شا اکای قربون درا تو میگیری اکای بدون شا اکای قربون رقم درا بعد داتو بگیرم او همون درا میگیری میشه بچه بریم شروع نه رقمی یک میریم یک دو پنج شش یک دو پنج شش یک پنج شش یک دو سه چهار پنج شش هفت هشت نه اکا اینجا شما شیر بچه اسپی نکرد اکا رو کشیدگی بود اکا رو میسیم شیر پلنگو هم اقصاق شما دین اکای قربو رقم درگی گفته اکای همین یه رقم تا 2800 و 1500 دیگر نمونه او نار بینم اکای قربو 1100 800 رو دیگر نمونه کس میزنه 1000 درخم درومان 1000 رو شا ویشه بچه او رقم یک شیر پلنگو 11 رقم 2 12 رقم 5 اکای قربو 21 رقم 6 اکای دلیل 20
اکو بول رقم 5 اکا او شامل بابا 21 جان نارد بیمکا هزار لوش شما مونای کارتوی نه شپرانگو میریم او مگه شپرانگو رقم 6 میریم داش گزاوات میکنیم برای پاس تمام اکا درجه خوشان شه بچا زنده و شکجو ما انا رحمت کلا کانال موزیکا دیو بوار میکنیم اکا اولیجون رقمی او شباله اکا اولیجون رقمی 6 مخوله میگیری شده بازی پلاستور اکا اولیجون رقمی 6 در بازی پلاستور خوله میگیری اکادیون رقم 6 مون در بازی پلاستور خوله ها رقمگیر اگه کافه شپالانگو اولیجون رقم 6 تمام اکا اولیجون شبچه رقم 6 دو تا کالیون رقم میکنه شیدا رقم 5 رقم 6 بریم رقم 6 میشه بچو او میگه شروع نه بریم اکا ايش شپالان میمون 500 روبل دیگه در کجا ما در همین جهاز کجا او بگو اکا همینجور 1300 دیگه میمونه اکا داره شبچه اوشی اکا قربون رقم 3 مون شبچه خولیا اکا داره اکا اولیجون اکا اولیجون رقم 6 گیری 3 مون خولیمون اکا قربون 806 زدی 1800 1700 اوت میمونه بین شپالانگو اکا اولیجون شپالان رقم 3 مون خولیا اکا رقمگیر رقم 3 مون خولا شپالانگو او میگیم اکا جون هست رقمگیر ای اکا ایش نارد بین موقع اوست کام کام رو خدا بچا اون میگیم اکا مو کجا تو وقتو خواتیر میشه شپالان اوست کام کام بگم همین جین اکا قربون سر بگیم تا سر اکا قربون نمونه 1600 رو بروش ای نارد بین اکا قربون کام اکا اولیجون رکت اکا بوزا دام میکنی اکا اولیجون کجوشی شپالان اوشا اکا اولیجون شپاچا کجوشی اکا جون ما او میگه شپالانگو او میگیم اکا اکا دلیر بو پول پافت ما اکا هنام گفت پاس بو پول پافت اکا پوجون شما اکا جون دا اوی چبرز تبا دا اکا دلیر خطی شپاچا اکا اولیجون شپاچا کجوشی اکا اولیم نیستر اکا همیت بود اما همه اکوی که التیموس میگیریم میگیم اصلا راکتا که خصوص شپالانگو او تو اصومنا به کارتا خوی نمیشه پالو بی اکا دلیر همیجا دای شپالان اکا دلیر اکا پوب رقم شش میگیری اکا پوب رقم شش یا رقم دلیر هو اکا دلیر رقم شش بتون تا اکا دلیر همیجا دای اکا دلیر رقم شش بتون تا اول اکا با که سوی بیام اکا دلیر همیجا دای چی میگه تمام اکا دلیر رقم شش دادون دو سر رو که 100 رو دیگه میمون او اکا پوب جون همین لبو رقم خورش رقم اوچت اختار بریم رقم 5 تو رقم 6 رقم 6 19 رقم 7 شپالانگو 20 رقم 1 20 رقم 10 اکا ایشن خاکی خنگ اکا 11 رقم 3 اکا قربون 21
رقم 4 20 رقم 5 پالانگو 20 اکادون بول رقم 3 اکا اوشامی اکا قربان باقیم 21 20 10 правильно اوشا اکا میگه شه پالانگ رقم 4 میریم اکا قربان 10 تا مونگه شه بچا بوزیدا دوام میگی بریم او میگه شه پالانگو نه تو میشه روی نه همه کسا خوش اومدین همه کسا خوش اومدین اکای پوبجون بازیکن باشه شه بچا اگه وقت پاس اکاجون همین خالیش رس همتون بوزیدا دوام میتیم اکاجون من نکنم بوزیدا کار او میگه شره نه زینده باشه شه پالانگو او بلا داو تا کردن کپون تا کردن من شه پالانگو رقم 3 زد رقم 4 میشه پالانگو ولی چاش تمام گام نیست تمام اکارا او شوا کارتاش بیا حضوری بادوان اکای ایشن 300 روبل دیگر میمونه اکای امین 1100 او میمونه اکای دلی او شری اکای قربون 1600 بودی کارتاش زد اکاجا میمونه 10000 او من شه پالانگو رقم 4 میکشم رقم 4 20 رقم 5 اوه یک اولیم نه پارتو 21 رقم 6 31 رقم 7 10 رقم 1 12 رقم 2 21 رقم 3 20 اکو بول رقم 6 اکا جاله او شامگه و رقم 7 میشه پالانگو او میگه شروع نه او نارد بینم اکل لیچ کشته خویده کردم همین لیچ چکه من هیچ معنیش نفهمیدم یکم کسی بفهم همین لیچ چکه بر لیچش مقصد چی فایده سر همه کارتا این که شویدگی و شویدگی مون کنیم اگه چی لیچ کشه همون خمیه چی کولی کشه همون خمیه چی نکشه اوفا کشه با فکری ما دا رقم 4 رقم 7 بریم او میگه شروع نه او میگه شه پالانگو اوش شما کسی بدنا بریم اکای ایش شه بچه 100 روبل دیگر دو کجانی ما اکای همینجون شه بچه 900 روبل دیگر دو کجانی ما اکای دلی 500 روبل دیگر دو اونا کارتا زد اکای قربون 2000 روشه 1800 دیگر دو شه بچه او میگیم به طاقتی رقم 7 رقم 7 شه پالانگو 21 رقم 1 20 رقم 2 11 اکای اونجون خیلی شه بچه جات کردیم دیر پارت کجانی ما دیر اومد خیلی پرس داودی رقم دادمش رفت اکجا داوش شلمسی رقم 3 رقم 3 خود رفته سکجا رقم 3 دا رقم 4 22 رقم 5 20 رقم 6 که نو زاد 22 12 اتوز 20 خیلی اکجا رو بول رقم 4 اکل او شابگه با 20 او میگه شه پامگه میرم رقم 6 5 توی و گلا داو تا کرده که فوق تا کرده این نه کومل شروع نه یا کتاب شما شه پالانگو اما کتاب شما دی اکای پدر لا اکای پاس تمام اکای پو اکای ایش هفت پاس کرده گاوس اکای شجون اکای پو رقم 7 خوله میگیری شبا خود اکای اولیمجون اکای پو رقم 7 خوله میگیری شب اکای اولیمجون زیاد مثلا او چیات گذاشت اکای ما دری بعد پرا پاس اکای او اکای پو دامتون بعد اکای پو اکای اولیمجون چیاتش رقم 14 رقم 5 14 همین رقم چند زد نابلیم و رقم 14 رقم 5 شه پالانگو او میگه شروع نرفتیم شه پالانگو اکای ایشینجون من او میشه کجایی من 7 پاس کرده نرد بینو کجون اکای امین من 900 کارتاش زد کجایی من میونه 1000 انا 400 روبل دیگهش او میگه کجون
تو دو رقم داریم که جون ما 400 اما بیتیم 1300 1300 رو بگذار که بخشیش اکای دلیل شیپالا میمونه 400 روبل دیگه اکای قربون میمونه 1600 روبل دیگه انا اکای پوب رقم 7 گیسه 200 روبل دیگه او میگه میرم رقم 6 بکشیم رفتیم که اون شوا رقم 5 توش بکشیم رقم 5 20 رقم 6 11 رقم 7 خاکی که نرمال 22 رقم 1 10 رقم 2 اکای ایش نیمو 10 رقم 3 11 رقم 4 20 اکای بور رقم 7 اکای اوشانگا اکای پوپا با 22 داد او میگه شپانگو میریم درس باشه رقمی یا پراوی نبود پراوی او میگه او اکای والی جو خوشان شه بچا نارد بینم اکا خشکلاکسız رادو نارد بینم او بلوگه بچا من بلوگ ما لایک مونه هر ویدیو کی دیگه بچا من بلوگ دما لایک مونه میره شپانگو حتما نارد والی اوشان میگه اکای والی جو همی شما دو پاس سلامت باشید او اکای شنجون شه بچا شما در کجای ما زنده و سلامت باشه هزار وقت اون جنگی هزار در کانال بود که هنوز به کانال خود بود که کجا زنده باشی بخیر بگاه بود رو وکا شاو کویا تو بخیر کی نگو گفاسه بوخی اکای اولجو رقم درا دو تا شه بچا رقم هاوزا رقم یک بری دو اکای اولجو نه میره شه پلنگو بری او اکای ایشن برو مدار شما در کجای ما اولجو نمیدونیم اکای اولیم جون رقم 2 اکای اولجو بافتیم خیلی 300 رو بلکه که من ببینم بو میره شه پلنگو اکای اولینجون 300 رو بلکه که من 200 رو بول دیگه او میگیم اکای امیجون 1300 دوری که کجای ما نه یک کارت 700 1300 دیگه اون او میگیم اکای دلیل رقم 6 شه بچا میونه 300 رو بول دیگه او میگیم اکای قربون 1400 دیگه اون او میگیم اکای پاپ 100 کارت زد میونه 600 رو بول دیگه او میگیم بین شه پلنگو کس میزنه او شوا تو تاونه دوستان رو گم نکنه رقم 1 اکای امینجون تمام او هفت کارت خالی میشه رقم 1 12 رقم 2 گامن سکه والی جون 20 رقم 3 او 21 نار تومون ها اکثر شما دیگل دبول تریزا رقم 4 21 کس کارتای ما میگیره 600 رسای شروع رقم 5 20 رقم 6 20 رقم 7 21 اینا بازی میگیریم 20 سال بازی میگیریم 20 سال بازی میگیریم 20 سال بازی میگیریم 20 سال کنیم 20 سال کنیم اکوی بارادرو مرحمت 200 روبلی برا شه پلنگو کی داد 200 روبلی برا میدرو یا کارتوش او میگه شروع نه کویا بارادرو یا خطنا بل خونه نگاه کو ویا شه پلنگو او میگیم شه پلنگو هم اکثر شما شروع نه اکجونو واراش رقمی 3 4 7 سه خنش رقم 4 میریم اکجونو او شه پلنگو یگان کس وارادرو نیست هیچ کنار شده است شما که شما یه 600 سالشو پاپون شو وقت هم خروج کنم اکه همینجور دلیل 5 وارا همین اکه دلیل ما هیچ نفهمید او رقم 6 اکه دلیل 5 اکی بود 5 اکه قربان از کو سویش پرسم اکه قربان شه باشه رقم تو دوام ضروری اکه قربان شیر پلان اکه جون که پاس شه باشه پاس بگیر خیلی رقم کسب 5 وارا اکه قربان زیر رقم 5 خون دوام ضروری من درو واردیم رقمی اکه اینجا کلام درو افکن دو شش اکه دو پاس اکه اونجا دیا پاس کرد اکه دلیل رقم میدره بتم تا اکه دلیل رقم میدره بدورم تا
هیچ کلمه داره رقم 1 2 6 دوار خالی आहे سر بدا اکا داله رقم 6 بتونه 6 که رقم 6 کسی باکا اکا داله رقم 6 بتای یک ده خالی مون اکا همینجا رقم 1 دوار او میگه میشه پلنگو رقم 4 میری اکا همینجا رقم 1 دوار دو شه باشه دو یک و خالی دوار $100 odamı benim rakam kastetse ben $100 bir tane $1000 $1200 برای او میشه پلنگو Tamam, pur میشه 1200 روبل میشه. من شروع نه شما شپاگو اکا همینجا افتاد یک بارا اکا جون رقم میدم و خالیمون هیچ کنه سای رقم میدم و خالیمون شپارنگو نباشه میکشه میدیم که رقمی انا درا یک اکا همینجا درا دم و خالی رقم شور میدیم اکا داله رقم دو گفتن اکا داله رقم درام بگی خیلی نبی اکا داله رقم دو بگیم چیکار بشه اکای داله شیوچا رقمی 6 درو واردی رقمی درام درو واردی 100 روبل دادن برس رقم راکت هم بکنیم میرین اکای داله 6 درو وارد که همینجا رقم یک او اکای قربون رقم 5 درو واردی 1400 1200 او od میمونه اکا جون اکای داله 100 دیگه رقم که کجا ما او میگیم بریم اکای همینجا شیپالا ما میمونه 1100 روبل دیگه او میگه اکای داله راکت شیپالا میرین گلا داو تا کنن کفون سا کنن تمام میگم میکنم بریم اکا جونوی ما شیپالانگا اکا داده پارتاب کفونیمش 1200 بازی ما خونه چیده وقتو ابی تو ابی تا زور گذشت ابی تنه تا ساعت 4 به هات زبال گذشت کیف خیلی او قایب کفوندان بگیرم که داده کفوندانش بگیرم هپ پارتی داده داده هیچ نده وقتو اینا که داده پوش کنم هم چک شده واسه من پارتی شیپال چون میشم دارم داوله داخلش میاد کی پلای کی گذاشت بریم شیپالانگو رقم 4 بکشم او میگه رقم 4 رقم 4 شیپالانگو بیش 1000 چند کس کسی چوکن 1200 روبل او ده رقم 5 اکای قربون 21 بعد نیست رقم 6 اکای داله رقم 6 21 رقم 7 20 رقم 1 20 رقم 2 اکای داله 20 رقم 3 اکای کی بود ایسه قربون 22 22 22 اکای o şamegin و 22 نارد بینوشه بچه میرم رقم 4 بود اکای قربون اوش چاشه بچه دست دومدگی خجان چیز بگیم هیچ چیده میگیم اوش شامگin tamam اون میگه بریم دارم چه باش رقم موضوع کنیم اوشا بالا اکای قربون اوش چاشه بچه اکای دلیل شه بچه پافتوری رقم 6 او میگه شروع نه پافتور پافتور اکاجون ما بگم 500 600 روبل راکت اکاجون ها 200 روبل راکت هم خطوط کار که هم بوده تماشا میکنه اکاجون میره شیپانگو پافتور باشه اکاجون ما راکت میکنه نه او میگه شیپانگو اگلا داو تا کنه که فوکس تا کنه میره شیپانگو رقمی 4 او این نه تو شیپانگو میره شروع نه اکای اولیگون 100 روبل دماشه بچه اکای امیجون 700 روبل دیگه دمونا اکای دلیل راکت کنه اکای قربون
1206 میمونه 2400 میشه 2200 میمونه این نارد نوش شوا اکای پو شی پلان 500 رو دیگه دای پوی اون بوده ما دو خوش داده ببین به پولی نداد فهمی شوی مثلا یک دو سه 4 5 6 7 کوان بو اکای داله حساب بکنیم او مگر شی پلان گو او این من فهمی بطر یک چی نوتی باروش بودیم ايش البالانجو قلدا او تركدين كفون كفونا سركدين اكيد الانسان اكيد على جو ساعة دور بلا كجو او اشتمي من كمي چور مكشي كمي چور بيستياك نار نمكار اخين پان او بيست كمي شاش اكيد عليه يهوزنا چش فارسه بمكان كشدت كوكا اكيد على جو رقم شاش مكشون رقم شاش بيستياك رقم هفت رقم هفت بيستياك رقم دو رقم یک رقم یک ده رقم دو بیست رقم سه خاکی خنک اکادیونو بیستیاک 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 بو باراش صدر بولی یا میگیم شی پالانگو دواره دی صدر بولا مرحمت دوبرو پاجالو و نکمان عزیزترین کتیجی دواره هوش او شی پالانگو میری اکادیونو ما باراش شی پالانگو اکای قربون نارد بینون دواره رقمی 4 6 7 اکای قربو رقمی 5 6 سرازو گفتای سرازو به استیمیز تمام اکا سخان ته اکای همینجا شی پالان رقم یک کبدورم اکای پریویت سین پریویت پریویت اکا جانو رقم یک کبدورم دوباره او اکای اولینجا نارد بینون رکت اکا جان اکای اولینجا رقمی 2 میری اکای اولینجا ساعت دیگر رکت میکنی اکای همینجا رقم پریویت سین پرنسesa پریویت как у вас дела как настроение мереше паланго ау меге шерена мери сах шума ше паланго сах шума де акай амиҷон ше палан рақам як пас бугу акаҷон накашам шакаҷони ма мери хори кам буга но акай қурбон гуфта кабиги кол агар соҳиб бишнагир акаҷони ма но гуфти одамо мо хирсан ба ҳамун хозбагити яра ман миқарисем акай ҳаминҷо гуфта рақама будро тамом акай ҳаминҷоҷо медавон ше паланго ау меге мерем қас медана ошна шере на ше паланго рақами 6 4 6 7 варака ана удофа 6 он 4 офтадему удоф 3 зада буд бале 6 нишон агар рақами 7 мекашем ше паланго ау меге мерем гила дао саа каде кафона саа каде акай ҳаминҷо як кадро варахидуш акай ҳаминҷо рақами 1 4 7 мерем ше паланго ҳисоб мекунем акай олинҷо ше бача ракета мекунем сади дигар ау ракета мекунем акай қурбон 5 2 5 3 дро варда ка 2200 дош мемона 1800 рубл дигар нормала акай ҳаминҷо 700 дош 500 рубл дигар мемона ишан нормала 3 4 5 акай олинҷо пулаш омада ошинеше бачо мерем дарши саршид наврӯз мирзоша ака боши бози саршид акай наврӯзҷон бози тамомо аз соатҳои худо дуруғун накунад 11 мефирасад дагим тозе гирона накиштамаша баху ганда баша ҳамаҷон дардора мере ше паланго рақами 7 мекушум кас мезана 1200 рубл шавад рақами 7 акай кия номаълум навҷуд нависагишу акай поп
22. همه اکای پا ما ایدو فهمی نوستن اکای پا 4 سال میگم دا او تاگا که مترن نمیون اکای 4 7 22 اکای یک 20 اکای اینجا اکای اولیم جون 20 اکای 3 او 31 نورمال نگفته گیرستو اکای 4 11 اکای 5 شای پلنگو 22 خریش بوده بوده تمام کنم سای بکری اکای 6 Да. Акадёно бур рақами 3 акар ош шамагем ба 31 боз ин ҳама барои ин ака гирифта сар. Бо ара 4 мери ош чава ау меген шей паланго. На томидум топ 4 па. Тамом ака топ пас мекунам. Ош па. Даве пас. Ака дар ҷо шаша пас кара. Гап нест. Пас. Тамом ака побҷон фаҳм мешавад бача. Шумо гап нест. На WhatsApp нест. 400 ракета мекунам. Акай Наврӯз ракета кадай. Принсеса нихо бахтиёр гуфтанам кун бахтиёр. Бозӣ намекунӣ? Бахтиёр прикин чанд сол дар асар бугад бехӯзам рисият нагирем ки бимон мушкил. Принсеса номери холӣ дорӣ бозӣ намекунӣ? Бери шепаранго ау мегин. Рафта шепаранго. Рақами 3 зай рақами 4 мерим. Ау шепаранго ахта хуш омадем. Берим. Акадёно шепаранго. Рақами 7 рақами 6 мо холӣ мон. Ау мегин ака навай сар рақами акумула холӣ шеста. Бери шепаранго. Акай Алиҷон. Олимҷон бозӣ. Акай Олимҷон пафтори шебача. Акай Олимҷон. Акай Амин рақами 4 рақами 1 ахта акадён мемонад 300 рубли дигар. Ау мегин. Дарши. Акай Далер буромад. Акай Қурбон. Рақами 5 иста ахта акадён 1809 бо барои 1200 зади меша 3000 ана 2800 мемонад акадён. Нар молодец. Мо бо ту мефахрем. Берем. Акай Салоҳиддин салом алайкум акаҷон рақамои холӣ дорем шепаланго. Акай Наврӯз рақами 762 мо холӣ ай. Акай олимоз пас нагуфта рақами 76 мо холӣ ай. Кадомша мегӣ акай Наврӯз? Акай Салоҳиддин хил кадомша мегирӣ? Ау шепаланго акай Наврӯз эфи тапеши хай ки савола ҷавоб тохӣ. Бери шепаланго мо бо шумо рӯҳон ҷумо мефахрем. Ҳа чукади? Акай Салоҳиддин то ҳафтагӣ акай Салоҳиддин. Ҳа? Мавзин. Дигар то бача даҳин формаро ҷойта кунӣ. Як ҳафтагӣ. Акай Салоҳиддин як ҳафтагӣ такаҷон ракеташ ака. Акай Наврӯз вақт холӣ ҳаст ин баъд акай Наврӯз. Акай Наврӯз 2.6 мо холӣ ай. Намехел шуд. Акай Наврӯз рақами 2.6 мо холӣ ай. Зар ин сикашабак мебад аст. Боз мечашам ту мешини ва аст хун вақт. Ва бихибар дафта мешуд сар. Ти зефи вақти сар дидем. Хора чукомин сар дидем не чит. Бача ҳанӯз ман бахтидо ба ҳамин канале ки миқодам дор 1 соат удам дошам. 1 соати ровно. Бахтидо қасам. 1 соат удам дошам. Акай Наврӯз рақами 7 додум рафт. Рақами 6 бугу акаҷон буту тахатаби. 6 буги. 6 буги. Акай Наврӯз рақами 6 айхи дод. Сади дигар уна. Ки бахтидо бозӣ гандах нешиш канис охи. Тамин хешод мабрам асра хон васил кашабак канам я. Акай Салоҳиддин ку ракета кишер бача. Якон ҳафта гер не брат гир. Ягон казо гер ки нахон ба чӣ мегӯ?
akay Navruz baktı. Ekfir katı değinme meşi. Akay olunca rakam duyurdu. Akay olunca raket Amerikan şey baca. Dı tadahi şey olacak. Neyse akay olunca. Tam karış kaysa mukayım. Akay olunca rakam duyurdu. Raket akajon. Akay Salahuddin puluş omaday. O şideyim. Akay olunca rakam duyurdu. Raket akajon kuş mekajon. İnce nigo. Akay amine family. Çoğuyak sesar bulur. Bu siyazona konuşan sesar bulur. Akay kurbo. Panç sayed 1800 dura. Rojim minusuşun. Akay Salahuddin. Akay Salahuddin rakam hafta o 300 dura parto. Akay Navruz. Akay Navruz rakam 6 ayakta. Rakam 6 ayakta sad digaş ona nigo. Sad digaş. Akay olunca rakam gelmeşini. Hangi panjunda. Mahbişi. O zaten olunca sadrını parto bana minimumdan evrene. Bana kışa bakıyor. O. Bana bir daha perevot o. Dedi olunca bana kışa. Olmaz mıyacak minus şirketi yaşa hamşı sokak yok. Ayrakam çoğulmak şuma asla konu. Fakat o ham tora doğru. Sahere bayağı tora diye haftan amuz. Hakan halat mar hangi kurmuş kofa yok ki. Padanalar diye kalan tora dastunu. Ne das olmuş şu padanalar. Akay Navruzcan şaşa xıdıt. Akay oluncan 600 rubl part of tay. Rakamı da ayamoya. O pansal olmuş. 500 rubl memnuna şey falan. Akay oluncan o matsunu şey falan. Ama Akajon hama rakamı pressure falan. Akajon o çiradamelse megiri şey falan. O çiradamelse megiri rakamı. Rakamı çok. 20. Rakamı 5. Rakamı 5. Çok kınık da. Rakamı 6 falan. Çok kınık da. Rakamı ha. 24. Rakamı ya. 20. Rakamı 2 falan. 11. Rakamı se boşa koyma. 22. Akajono bozi var aşday se ba 22 haf ba 22 akoy varadro marhamat vara. Se va haf vara kadar ba 22 şer palango. Akoy varadro hasta yakın khas. Akoy varadro 300 rubli. Akay kurban zokiro ya lahza akajon haf ayakta şer. 5 ayakta. Akay kurban hasta geldi o hasta 5 ayakta. 5 ayakta kurban. Rakamı sevu haf. Rakamı haf kışan sonunda da rakamı yanmıyor. Akay olunca tu de pas gav ne saka. Akay kurban rakamı 5. Akay varadro ne sakon ka şer palango vara 300 rubli şer palango. Vara 300 rubli. Akay Aminjon. Akay Salahuddin. Akajono khshomade şer palango. Akay Navruz vara 300 rubli agam akanesta khoshman 300 rubli. Şer palango na boşa damse kasme kaşun. Akay Aminjon yak vara da. Akay yak vara da şer palan. Akay Aminjon. Yak çor vara. Yak çor akay ustay vara. Akay Behruz. Akay Behruz du vara.
دو وارا شرپلان سه و ها آخه جانو رقم شاش ایتیا اکه نوروز وارا دنامه دو رقم تا شرپلانگو رقم نوروز اکه نوروز هستی انجو دا شرپلان نیا اکه جانو رقم شاشا اکه خوجون اکه حولی جون رقم شاش ایخده شرپلان راکت هم اکنه شرپلان اکه همین جون یک دروادگی اکه 300 روبل دوری اکه جون 300 روبل دیگه راکت هم اکنی و علیکم سلام اکه نوزیم علیکم سلام شما دی شرپلان شما دی اکو شما دی شرپلانگو شما دی اکه جونوی ما همه فسخ شما دی دیگه بگی شرپلان دیگه بگی کی بلبوی علیگ نگیراش بلبوی علیگ نگیره دیگه شما دی شرپلانگو شما دی اکه جونو میگیم که کی راکت اکه شرپلانگو میگیم که کی راکت اکه از او را سال رو کده میزنه و شکی جمع شما شرپلانگو میبریم شرپلانگو میگیریم رقم افکش نشون رو در رقم یک میریم کده میزنه و شکی جمع شما کیا کمی درویا شرپلانگو میگیم که کی راکت اکه قربون 2800 داشتی 2500 میمونه شرپلان اکه خلیل جون اکه میگی که با نام فامیل کی راکت اکه دی اکه بیروز 302 ما شرپلان رقم ده اختار اکه جونو اکه حولی جون 302 ما شرپلان اکه امین جون نگاه میکنیم اکه 300 اکه امین جون با نام فامیل اکه حولی جون با نام عزیز اومد اکه جون 300 اومد اکه بیروز 300 اومد اکه یا اکه دیگر هم 300 روبلا پرفتگه میگه که با کی با نام کی اکه امین جون همه اکه جون اکه نیزون اکه حولی با نام فامیل کی روی که دیگه اکه حولی شرپلانگو خوش اومده اکه یعقوب جون 300 اومدگی شرپلان اکه نیزون 300 دوری اکه جون اکه حولی اکه حولی جون می نویسیم اکه خود دام در شرپلان آخی بیا اکه جون سموش اونا پار توی شرپلانگو اینجا اکه بیروز اومدگی اکه امین جون اومدگی
Акаи Ёқубҷон. Акаи Низом. Акаи Низом. Ватан яке ҳавлиро кадагӣ. Ака булад соз фаҳмун акаҷон бахшиш акаҷон. Аммо акаи Низом рӯи кадаги ҳаму тӣ. Акаи ҳавлиҷон Шерпалан суми хидит наомадаги ака. Суми хидит наомадаги ака. Шерпалан суми хидит наомадаги акаи ма. Иҷа акаи се кас омадагия. Ята акаи Беҳрӯз Зер рӯи кадагия. Ята акаи Ёқубҷон рӯи кадагия. Ҷовид Ҳофиз. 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 Акаи ҳавлига чека партофтум Шерпалан. Я лаҳза чека ми акара бине. Шит акаи ҳавлӣ. Акаи ҳавлӣ. Акаи ҳавлиҷон медурем суми хита бибинем. Тамом ака. Тамом ака, тамом. Тамом Шерпалан. Шерпалан рақам як мекафон мизана 1800 сум ошаки ҷон шавад. Рақам як ба 21. Рақами ду. Рақами ду акои ма ба 20. Рақами се Шерпалан. Рақами се ба 21. Рақами 4 акои ма. Рақами 4 ба 12. Рақами 5 ака. Рақами 5 ба 20. Рақами 6 Шерпалан. Рақами 6 ба 20. Рақами 7 боша акои ма. Рақами 7 ба хоки хинои 11. Шерпаланго рақами 1. Рақами 3 вара кадай Шерпаланго 900 рубли вара рақами 1 рақами 3. Рақами 1 рақами 3 акои ма. Акаи Низом Шерпалан ҳамиш сарқат бишам акаҷон хел ақита нигоҳ кардем барои ҷони гафи. Акаҷоно бо варашидай 900 рубли. Акои хоҳишманд нест 900 рубли вара. 900 рубли вара ако. Рақами 1 3. Рақами 1 нишон дай рақами 2 мерем. Акаҷоно 900 рубли вара Шерпаланго рақами 1 бар 3. Акаи Наврӯз Шерпалан 100 рубл дорӣ? Шерпалан 100 рубл дорӣ ака? Акаҷоно ҳиш канад рӯя рақами 7 1 акия.
Yaga akay amijona. Akay Saloidin ya. Akay Beruz duvara. Akay Beruz duvara. Akay Suad Murod. Salam aleyküm Akay Suad Murod. Xush omadi akajon. Xush omadi. Xush omadi akay ma. Menevsem aka. Menevsem Akay Suad Murod. Menevsem. Akay Suad Murod. 900 rubli vara. Vara 900 rubli şerpalan 900 rubli. Akajono. Rakam idra akay Beruz ro vardagar. Yagom kas diga biyo marama. Yagom kas diga nayo. Dam se kas me kasım. Vara çandi 900 rubli akay Suad ro. Akay Beruzjon. 900 omad şerpalan. 900 omad akajon ima. Akajono. Kadın mezana uşak icon uşak şey falan. Akay Suad Murod 900 rubli. Varay 900 rubla şey falan. Akajono varay 900 rubla marhamat kadın medroya baruman mekna uşak icon uşak marhamat. Rakami yag se bozida tamam diga hamash kholiya yako. Şomade şey falan o. Şomade. Ago makanester budroya varay 900 rubla da şey falan o. Na boşa daimse kasme kaşım rakam yakışa nişonu daga. Aydım kaşım şey falan o. Rakam yakışa nişonu daga aydım kaşım kadın mezana uşak icon uşak. Da zoru 500 somon uşak icon uşak mezana şey falan o. Zinda boşa koyma zinda boşa. Adam edana uşak o. Akay Suad Murod çok hadi. Akay Saloidin mezana xıdıt bişi bozi ko xaka dili da xıdıt pırnes. Tamam aka dı se ya. Akajon na dal ya kamu da jame monu şer falan go. Maaşı? Akay Beruz 900 doma da akajon o şide. Akay Beruz. Akajono. Akay aminjon kafon gumeşa. Ha nasıl? Ya kazım. Şansım. Az önce 80 yakıt mı? Hı. Az önce 80 mı müzik? Yakıt mı? Şansım bir şey mi? Daha zor pansa. Şansım? Daha zor pansa. Ha kazım. Daha çok güzel. Ha bu panc ok. Akay kurban. O bir sürü şey şans oydu. Daha zor pansa şey. Daha çok şansım. Dokuz. Akay mame kafonun. Akay Pardon okuyayım. ha? Daha doğrusu. Akajono. Yak panc. Pansadi raftam. Şer falan yak se. Yak evay se akay kurban pansadi raftagan şer falan. Go mame kafonun kadın mezana uşak icon uşak. O. Rakami 20. Rakami se ako. 20. Rakami ya. 11. Bu ako varaş de babisti yak se. Sevdu. Ako varadro. Sevdu bo var arkadaşlar falan go. Vara boşi de bo. Okuyayım kalbimiz var mesela bir geldi. Neden işte tamam. Yine arkadaş rakam o. Ako o çikokunun. Çalışmış. Şansın çok okuyayım. Dur pansa. Hadi bu cümle şimdi okuyayım. Hiç şansımı da tıkas bugün okuyayım. Farkında mıyım?
او خیاس آره نمو سریاز گام دادر پانسا تقسیم دو خی 1300 می وارا اکو اکا ورجون اکا ویروز سه اکیا اکا قربان دا هر تقسیم کنو یگون کافنسته اکا جونو 1300 ما برای 1300 رولا شد فلان اکا بیروز اکا قربان دا هر تقسیم کنو او گفتای اکا بیروز چیکار کنو شد فلان پانجا گیر گفتای اکا مرتضی دا وزونه شد نه odam to xadavuzimdagi to قبلش براد اکا بیروز گفتای تقسیم کن ushtishi ush اوشام ها گفتای tamam taqsim shu taqsim Pula. taqsim pula taqsim چی رکا پاپ کو چی لحر زد har chiqadi o'sha nima اکا جون اکا بیروز ay ham biz ham تقسیم کی که ده 1300 ده 1300 اکا بیروز دا 1300 میتون از اکا بیروز 1300 چهل پلان اکای قربان دوونیم 1000 داشتی با اکا 1200 دیگه پلوس میتونی 3700 میشه اکای قربان آخده مرتضی گفت که ایداری مایدان هیچ کانال اومد برای من تمام چهل پلانگو رقم دخشا نشون داده رقم منیم اکا جونو زنده باشه را بازی صدرگوله را سر داده بازی صدرگوله را سر داده اکای صلاح‌الدین و همه کنه راکت دار چی دوامت اکایو پاس میکنی اکای صلاح‌الدین دوامت یا پاس میکنی اکای صلاح‌الدین دوامت یا پاس میکنی شیر پلان اولی جون نمی نوروز 100 روبل دورا ما دیر میونگو فهمیدی؟ pasış mekin tamam xi 100 روبل شما پاپ دا تو پول دورا hop 400 rubl dora راکت تا چی بود ما بکنیم آزمان دوام اکا ناو گفتی من میرم تو شیر hiç پلان brox تمام اکا اکای صلاح‌الدین اکای اولی جون هفت دو بازی داره شیر پلان هفت دو اکا سوی داره ایجا دا akay olunca du açtı şu an ها Hondu bu kadar falan tamam رقم دخشن oysa bırak tamam arkadaşlar selam aleyküm arkadaşlar arkadaşlar selam aleyküm ve arkadaşlar böyle palango rafti au megan şöyle ne çok haftalar pas tamam böyle palango direkt جوجو پیشی باشه چا arkadaşlar rakam düz zam şöyle rakam severim ya minta arkadaşlar böyle arkadaşlar Aka amjon rakam yak ak behruz isoğukta kadişon Okim ne boz isoğukta kadişon diyor. Ne ya soğukta? Bu kadar soğukta tamam mı? Tamam böyle falan go. Au maşa saduşum. Aka jo meka maşa saduşum. Aka öyle yok 500 şey maça. 500 man düştüm tu. Müskadi varaş idam. Okuma yemin üzere pul yukarıda. Oo. 600 ruka kardeşler 500 tamam. Bu ya. Aka öyle jo 600 aka gel rakam bir tane bozdurana 500 mı aka jo. Sıra bu 500. Böyle au meka falan go. بریم سخت شده نه رقم دیخشن شده رقم سمیه و زد جو باجو میکنه بچه ها اکا امیجون اکا اولینجون اکای همه کسا کارش شده نه میشه پرانگو او میگه میریم اکا امیجون رقم یک پاس کرده 300 دوشی شیپالان 200 روبل دیگر نه اکای قربو شیپالان 5 3 اختار کجون 3700 میمونه 3500 اکای صلاح‌الدین رقم میها همجا ده اکا نیستا اکای نوروز رقم 6 او شده اکای اولینجا شیپالان رقم 10 اختار 400 دیگه نمونه
Akay Olimjon raqami 7 هم بتم تا ولا کدوم اوچیان ختمه سه بچه akay akay Olimjon raqami 7 هم بتم تا تی akay Olimjon 7 دادم تا کدوم نمونه 300 روبل دیگه شه بچه در رقم درو وردی akajonu یک متاگ مثلا اوچیاته بنویسیم akay بهروز 1300 است ما دور شه بچه بریم انا akajonu کی بازی میکنه بعد اوچیات بنویسیم تو شه بچه او میگه برای کی akay بهروز شه بچه akajonu رقم یک مون خولیای کی میگه شه نه رقم یک مون خولیای او شه پلنگو رقم یک مون خولی موند شروع نه رقم یک مون خولی موند یگون کسی سر رقم یک بگیرن شه پلنگو akay شهباز تجکی رقم یک میگه شه پلنگ او اکسخشون شه پلنگو هیچ کنسه خیلی میره تو یگون ادام گرفتن او میگه من رقم سمکشون شه پلنگو خدا دیگه میره رقم بله خدا میگه شه رقم سه شه پلنگو 21 رقم 4 12 رقم 5 20 رقم 6 پلنگو 11 رقم 7 10 رقم یکی خودم بگم شما میشوا 20 خاکی خنگ گوخی رقم 2 20 akajonu bur رقم 3 akam 22 karagay میریم 22 12 20 توگری او شما akam میگه akay رقم 2 akay رقم 3 akay قربو او شاشه بچا شه پلنگو رقم 2 مو خولی رقم 1 خولی اکو یگون کسی رقم 1 بوده شروع نه رقم 1 مو خولی او میگه شروع نه خدا هفت تو تمام شه بچو رقمی 7 2 مون خولیمون شه پلنگو اکو یگون کسی رقم 2 یک بگی akay نوروز او اوشی شه بچا akay پوب دک جوخی akay پوب اما akay پوب شو بتوش akay پوب دیزیست او منشه پلنگو گلا داو تا کنیم کپوندن سا کنیم منشه نه من رقم 3 با رقم 4 من اوش رو میگم کرا داستش اومده کرد داستش اومده منشه نه akay قربون سه akay علی امین تویست بچه 100 روبل دیگه دونه کجوری ما akay قربون 3500 کارت دادن 3900 دیگه akay صلاح الدین رقم 7 برآمدگی بازی akay نوروز او اوش نشه بچه akay تکل akay امیجون شه بچه akay اولیجون میمونه akay 100 روبل 200 روبل دیگه رقم دیرا پاس کردی شه پلنگو رقم 2 رقم 1 رقمی akay نوروز رقم پافتوره شه بچه akay نوروز رقم پافتوره کجون акаҷоно рақамҳои холӣ дорем акай наврӯз шевача шепаланго рақами 6 монам холиай акай наврӯз ҷоиш ганда қафай се рақами холиси шепаланго се рақами холӣ дорем аму шепаланго се рақами холӣ дорем ау акаҷоно рақамҳои холӣ дорем акаҷонам як месен шепаланго акай наврӯз рақами 6 дро варда омон пулаш омада на омад шепаланго рақами 1 рақами 2 холӣ дорем акаҷонам шепаланго як месен шеруи на як месен акаҷон як эфира
гараж да падалицати мебурем мардум да падалицати ки фама холия рахом баро ки омада будам абети дароз эфиром пур буд бери акай наврӯҷон сад дома акаҷон ждат мекунем шерпаланго ки як минута ждат мекунем ау бери шерпаланго мерим акай тринкатиҷа саду сози хуби шер бача акаҷоно рақами холӣ дорем шерои на рақами 7 рақами як рақами 2 ау мегӯем соз боши шербача соз боши зинда омад боши шери на ау мегӯем шерпаланго ау мегӯем мерем шерпаланго акай наврӯҷон 100 рубл додам рақами 6 дақиқа чӣ хеле мо мегӯем ман нафаҳмидам акаҷон эфирта шерпалан пеш кард акаҷон эфир ганда қапоя шери на на шоварам бозӣ рафта иса одам учрат мегирад вақти рақамот холӣ меша як одам мемоки рақамот тиша ана ки хайка магарам бурем куда падлисача ки акай бозигарон да мерем шерои нар мерем ау мегӯем шерпаланго акаҷонро меистем ду рақами холӣ дорем як рақами худ мерафтам рақами холӣ дорам аз зарди патсан нестам ки бозӣ кунам охир акаҷон шербача ду рақами холӣ дорем шери нар дар рақам садқа як минута ки меистам акаҷон падлис акаҷон шербачаҳо будурам тамом акай наврӯз о акай соатмурод хуш омад акай соатмур рақами 2 рақами 1 мо холиай рақами 2 рақами 1 мо акай соатмурҷон холӣ хуш омад шерпалан ау мегӯем шерои нар ау мегӯем мерем шерпаланго акай соатмур дураги гуфта тамом акай соатмур дураги гуфта акаҷон ракета кардан мегирем шерпаланго рақами 1 мо шуд бо я запас монем ки бафкам баъд дикон рақами агар 6 назад 6 ам холӣ меша ака де пул мепартояд эй нар томин шерпаланго ама киса хуш омади шер акай соатмурҷон рақами дура гирифтам шерпалан рақами дура гирифтам акаҷон оли акаҷон мебинем чӣ шуд о акай соатмурод омад 600 рубл пафта шербача пул домадак ана аки шерпаланго мерем хайка бози қурбон якамада биге якун тамом мерем шерпаланго ау мегӯем шерпаланго оливҷон қақиқи тамом мерем шерпаланго акай оливҷон ман ҳар ду худам гирем барои чӣ дар инҷа мешинем акаҷон мерем шерпаланго як бор дига менависем акай соатмурод шерпалан хуш омад акаҷони ман як бор дига нарез бинем ау мегӯем 600 рубл 500 рубл дига мемонад мерем як акай қурбон як духмада бигӣ акай қурбон 3800 мемонад ау мегӯем мерем шерпаланго рақами 3 рақами 4 мерем нар томилун када ошава рақами 4 шерпаланго ау 31 рақами 5 22 рақами 6 шерпаланго 21 эй нар томилун рақами 7 ау 20 рақами 1 хоки хунук рақами 2 22 рақами 3 20 акаҷоно бур рақами
Ду баъд наомада ине ки 4 миллион пиёни дурашкар бар 31. Акар ав шабаге мере шепалангои рақами 5. Ав меге шепаланго рафте широна. Ҳама қиса хушомаде шепаланго, ҳама қиса хушомадем. Гила даволтар кардем, кафона сар кардем. Гил да болои автомат 7 пас. Акай олиҷо 7 пас шуда даст ман 200 рубл дори шери бачаҳо. Даст ман 200 рубл дори. Бере шерои на. Ау меге шерои на. Ау. Акайҳо рақамҳои акай Наврӯз. Ракета килом така. Нозим кадом рақам хӯлия. Акай Нозим рақами 6 рақами 7. Рақами 7 хӯлия. Акай Наврӯз рақами 6 пафтори пас. Мере шепаланго рақами 14 рақами памирин. Бере шепаланго акаҷоно рақами холӣ дорум. Шерои на рақамои холӣ дорум. Мерем акаҷоно акай Соатмурод. Шепалан рақами 10 ихтай 400 рубли дигар мемона. Акай Олимҷон. Акай Аминҷон. Рақами 4 шебача ихтай 100 доши картад зад мемона 500-600 рубли дигар. Мерем дарчи. Акай Қурбон. Акай Қурбон шепалан. Акай Пардабой 7 тагир мега. Акай Пардабой 7 тагир куд. Акай Қурбон. Рақами 1 5 3 ихтай акаҷон 3800 3500 мемона. Мерем. Акай Пардабой. Акай Пардабой рақами Акай Пардабой рақами 7 али шебача акаҷо ракета мекунем. Тамом ки монда як ду. 1 2 3 4 5 1 2 3 4 5 6. Акай Наврӯз шебача пафтори. Акаҷоно рақами 6 монам ба фикрим холия. Ау мегем мере шерои на. Ау мегем шепаланго. Ҳама қиса хушомаде шепаланго, ҳама қиса хушомаден. Эфир на пари одам будем очиад намесан яке одам холӣ мешавад. Ба одам мекои бо. Мерем шерои нар. Акаҷонои ма акай Наврӯз пас гуфтай. Акай Пардабой ракета мекунад то одам шуда хай буза будам мегирем. Дига чӣ илоҷа? Акаҷоно рақами 6 мон холия одамои бозингар. Рақами 6 мон холияй. Акаҷоное ки рақами 6 гирифтананд марҳамат абрашат акай гуфтига. Мерем акаҷоно шерпаланго лахтои ҷигар бародаро. Рақами 6 монам холияй. Мерем ей нар томинам. Акай Пардабой 6 ҳам бигирем така. 7 6 гуфтад. Ин наред бимохӣ 7 6. Акай Пардабой чанд сом ракета кард акаҷони ма? صد روبل دیگه نمونه شه بچه. او میگیم رقم 14 به رقم 5 بریم. او رقم 5 رقم 5 شه پلنگو ای بچه دا کامera پیش بیاید. رقم 5 21 رقم 6 رقم 6 شه پلنگو 10 رقم 7 که پردابوی رقم 7 که پردابوی 11 خوکی خنگ جون رقم 1 رقم 1 22 رقم 2 10 رقم 3 10 رقم 4 شه پلنگو 22 акаҷоно 22 акои барадору марҳамат бара медонише паланго 300 рубли бара. Ау 300 рубли ше бачо бара 300 рубли мери ше на 300 рубли ҳаса гум шига кени бара. О акай соатмо мега дора да бара медору ме нард ми акаҷон бади бара пафтор. Тамом. Оли да бара кура хама дора габрес акаҷон.
Akay pardabû rakı kadar mı geçti? Başta sadece duruyor. Melim. Şerpalango varaş rakam yak, rakami çor. Yani şu anda rakami dır melim. Akay sual bu rakami dıra gutay. Akay kurban rakamı tanım dıra gutay geça. Şerpalango davara kime duruyor? Au şöyle nar. nar tom binu makasla şoma dengela da o takane vara rasa kale. Akay kurban rakami panj gutay. Akay kurban rakami panj. 2 panj. Şerpalango 3 7 6 davara kholiya akajono. Şerpalango 3 7 6 davara kholiya. Beni şöyle nar. Au Şerpalango 3 7 6 davara tarula kholiya. Agon kasila telebozi nadora vara da au nege şöyle nar. nar tombino şerpalango, nar tombino. Şomeyn, hama kısa şomeyn. Safa omarde şerpalango. Akajono ma rakam 3 و 6 kholiya. Akajono ma davara se tarula rakam 3 و 6 kholiya hiç kanal şakam mekashim şerpalango. Mekashim. Rakam yak khan nishona rakam 2 bere 3 kholiya. 4 davara bud 5 davara 6 7 kholiya bu aydak mi? Правильно? 3 7 6. Burayı. Yak 2 3 4 5 6 7 8 au megemelim. چون اصلا دوازده میلی اکای ساعت برو شپالان ساعت رو دیگه میونا اکای ساعت برو ساعت رو دیگه اکای قربون شپالان 3,500 شون 3,200 او شبکه کس بده 1000 رو بود رقم میده مکشون رقم میده او رقم میده اکای مو 20 رقم 4 او سیویاک بعد نه رقم 5 بیستیاک رقم 1 شپالانگو خوکی خد او شوا 3 تکرو بره شپالانگو رقم 1 بود اکای قربون او شو باشا برن دارسی و 3 تکرو زاد ما گفتون رقم 4 زادی میونی او دوشتاکی چا بله شه باشا اوش چوا رقم 1 بروچات کار هم یک با مجبور دادیم تگنی ابوزی پروی اون دی بو وارد داد 1000 اوش چوا شه باشا من شروع دارسی گلا دا او تا کنه که فوق فوق تا کنه این نار تو میشه پرانگو میرین اما کسخ شما شروع دار اما کسخ شما دین من شروع دار رقم 11 شپانگو رقم 2 بریم او اما کسخ شما دین اما کسخ شما شروع دار اتوتونی دوستان رو دومتون میشه پرنگو اکای سوال روزی من میمونه اوش در اکای سخن نرد میمونه اکای امجون میمونه 500 روبل دیگه اکای قربون میمونه 3206 4200 میشه و 300 شامل میشه 3900 او میمونه اکای پردابوی 6 ها و اختار کجون 100 داشتی 300 دیگه رکتی که میشه 400 200 روبل دیگه نمونه او میگه شپانگو میریم یا 3 4 5 6 7 او میگه رقم 2 میکشن گل دبوله تلیزا رقم 2 کس رقم اونوست کارتوش نریزا رقم 2 11 رقم 3 11 رقم 4 شپانگو او 22 رقم 5 شپانگو 10 رقم 6 پالانگو او 22 رقم 7 10 رقم 1 20 اکاجونو 22 او شامگه من اکا وارادرو مرحمت وارا میدونه شه پالانگو اکا امجو قطع اکای تاردابوی وارا کنه اکای وارادرو مرحمت دوبرو پاجالا و دواره 300 روبلا انا شه پالانگو بو وارا شده کو اگه وارادرو هسته شه پالانگو وارا کنه رقم 6 رقم
4 خشان نشون داد پنج بریم. اکای قربون گفتن اکای پاسلا میدونه اکای قربون رقم 3 دیگه هیچ کنه میدونه اکای جانو نه 3 درو واردم اکای برنه اگه خاطر سر رقم 1 2 5 7 مدواره خلیای او اگر نداره اکای قربون لوچ نداره او خوب بود میشه بره هیچ کنه میدونه شه پلنگو شه پلنگو اکای ولی جون 7 اکای ولی جون اکای تبکن رقم 7 اخیدو اکای ولی جون رقم 7 دودم رفت اکای سوالمون رقم 2 اکای سوالمون رقم درام دودم رفت شه پلنگو رقم 1 پایمون خلیمون تموم او اکای ولی جون ولات صدر بلای رقم تبکن شه باشم بریم رقم 7 بودی ندودیم بریم شه پلنگو رقم 1 پایمون خلیای رقم 5 پایمون خلیای یک رونا گاب میتی یک اودو دستگیر تو کرده بود بریم شه پلنگو او شروع نه بسته اگه رقم گیر همه کتا خشونه شده نه همه کتا خشونه رقم 5 بریم 5 خوله رقم 6 بریم شه پلنگو رقم 5 او اکای محمود جون او اکای محمود ورش نگیای چند سو درو اکای سوالمون جون او اوش نمیشه بچه 602 شکر جون او اوش نیم داوره درو وارده بود 100 موندگی بود اکای کارتا دام او اوش نمیشه فلان اکای محمود جون رقم 1 5 داوره است تقریبا خوله اکای هم شبیه دیشه بچه اکای محمود جون او اکای بریم یا بولگه هیچ که جا ندو بریم شروع نه اکای محمود دوست رقم 1 بگیر برفتی بریم شه پلنگو رقم 1 بگیر تا 5 خوله 6 بریم شه پلنگو 7 اکای محمود جون رقم تمکن شه بچا اکای محمود جون شریدان رقم تمکنین او اکای محمود جون 1 2 3 رقم تمکن اکای محمود بریم شروع نه بریم شه پلنگو بریم اکای محمود رقم 1 درو وارداد رقم 1 او میگه شه پلنگو اکای سوال برو جون 600 دوبار رقم تکدیم اون است پلنگ 300 رو دیگه نارد بینم اکا جون شما دی وقتا چند خشید در کانال ما بزرگ کسی اکای ولی جون 300 رو برای کد اکا جون ما رقم 7 او شدیم اکای قربون رقم 3 درو ولی شه پلنگ 3900 دیگه میمونن نارد بینم اکا اکای محمود اجداد میکنه میکفونیم اکای محمود رقم 1 درو واردیم میکفونیم جات میکنه 1500 رو گیش میشه او شه پلنگو هم اکساق شما شروع نه هم اکساق شما دین بریم شه پلنگو شروع نه که محمود اجداد میکنین اکای محمود شه پلنگ پول شما در خجونه ما اکای محمود 300 شما آن اکا او شدیم یا برگه میخورد خجونه رقمتون اکای قربون رقم 3600 مون اکای وایجان رقم 7 او اکای سوالبون شه پلنگ رقم 10 300 دیگه اکای محمود رقم 1 او شدیم 6 رقم دبوزیار رقم 5 پستای شه بچو کس میزنه اکیم حاضر او شوا رقمی 6 میکشون او نارد بینم اکا رقمی 6 بابا جون و اکای بابا جون سلام علیکم شه بچه خوش اومدید شرینا رقم 6 پلنگو 20 رقم 7 رقم 7 شه پلنگو 11 رقم 1 شه پلنگو رقم 1 20 رقم 2 اکای سوال مرود رقم 2 21 حضرتون آلمان اکای سوال مرود رقم 3 رقم 3 او 31 میون 21 از شکست رقم 4 اکای همین جون رقم 4 11 اکادیونو 3 کارته که خالی بود این ها شه پلنگو بریم اکادیون رقموی اکای او شامگیم با 31 اکای قربونا او شاشه بچه او شچوا بریم دارش باشه رقمی
4 3 کارت 12 اینها او میگن شیر پلنگو او شما بالا اکثر او شما میگن ای گلی کتاگی پوتون سونو گواتو بله شروع نه بله او شما میگن شیر پلنگو او شما اکوی کی یک پختون اکای محمود جون همیشه شاف کدوم میشتن کدا چی اکای محمود جون حاضر کما یک پاس میکنه اکای قربان رقم یک نوازی پراسو پاس میکنی تمام اکای محمود جون اکای رقم یک اکثر کدوم راکت هم میکنی نوازی پراسو هم او نه کمون شیر پلنگو من شیر نه رقم 3 رقم 4 میریم اکای پرده بود رقم شاف کدوم میشته چی بالا لیشا شاپ روز خیلی بارامات کرده خیلی بارامات کرده چون خیلی اکی جو دامونه مونده گنیم اکی قربون بوار نکنیم 300 و 200 رو پارتو نکی شد شخص دو مالادهش دست آمدن اکی ساعت مرود شیپالان 200 روبل دیگر نمونه که جونی ما اکی امینجون شیپالان 400 روبل دیگر نمونه اکی قربون 3600 داشی زدی که اکنیم هزار دیگر 3600 پلوسی 1500 5100 در رقم تمام 4900 میمونه خجون اکای پردابور او شدیم اکای محمود شیپالان اکای محمود رقمی یک خدون تا خجون رکت میکنیم اکای بابا جان سلام علیکم شیر بچه شما در خجون ما او بگین شده نه اکای محمود اجازه که پول حرکت که کار بوده دوام شده نه او اکای محمود اورای کار میمونه 100 روبل دیگهش میره شیپالانگو گلا دا او تا کردیم که فوقنا سال کردیم رقم 3 رقم 4 رقم 3 رقم 4 میشه پلنگو رقم 4 شه پلنگو 20 رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 20 که باشه اینجا ما 20 رقم 7 11 رقم 1 اکای محمود مو 11 رقم 10 اکای سعد مرود 23 رقم 3 باشه شه پلنگو 11 اکادونو بور رقمی شفاف 23 اکان او شامگه میره دارش باشه رقمی 2 رقم 3 اکای ما اکای سواد بود فقط همین در وقتی وارد که جو بودم یا دوار سیویا کنم حاج هفتگی اول اکادونو اکای محمود تاگی که اکای محمود پرسه بود اکای محمود اکای والجو داریم اکای محمود رقمی 7 همشه بچا میگیری او میگه شروع نار اکای پرداور شان شری نار باشه اکادونو اشکال هست اکای پوبجون میشه شه بچه رقم خالی شه اکای پوبجون میره شروع نه او بهش همه اکای ما اکای والیجون نمیوزه تمام رقم هفت همه اکای والیجون تمام اکای محمودجون فهم چیزا باشه بچه او اکای گفتم پروس دانجه بونه که رقم خود بود ندادی من اسم اکای رقم اکای باباجون هست شه بچه اکای باباجون بعد اکای والیجون پیش اخته شه بچه اکای والیجون پیش اخته هفت پسکی اکای والیجون نفهمید رقم هفت همه گیری هفتگی گرفتون تاکاجون بیو شه بچه رقم 6 خولی اکای بابا جون رقم 6 همه گیری اکای بابا جون میرین اکای سوال مرو جون انا 200 روبل دوشی کاتا شه بچه زد میمونه اکاجون ما 700 روبل دیگر او بگین اکای امیجون شه فلان 300 روبل دیگر میمونه او بگین اکای قربان 4900 دوشی میمونه 4700 دیگر ای نارد بینم اکای پردابو خشون شه بچه اکای والیجون میرسه اکای والیجون اکای والیجون رقمی 72 تا کجا راکت هم میشه بچه اکای محمود او ماشین رقم 6 اکای بابا جون اکای بابا جون اکای جونو بردارین اکای بابا جون رقم 6 اکتا کجا راکت هم میشه اکای پارتون ای هو اکای ما نو تنا میگن شه بچه پروز تا دام جبنه سی چانس راکت کردی تمام
اکای باباجان رقم 6 موندگه او اکای باباجان رقم تویست. من میخوام رقم چه بگم تا شما فیش کنم وارد. اکای باباجان پارتوی شیر پلان می پارتوی. لابا کجا؟ میشه اکای ولی جون ما گفت که 10 رو 20 رو کام رو بکنه نگه کام رو کنه. توگری هم اگه اونش نیست. او یکی خود جالب خود پافتگی بوزه درما. میشه پلانگو اکای ولی جون 300 رو کدی میمونه 200 رو دیگه. اکای باباجان همه اکای باباجان رو کنین. اکای باباجان شیر بچه رکت هم که اکای باباجان 500 یه ما تو همون آدم اکای باباجان همین روز بازی کردم تو همون اکای باباجان آوا تمام اکای باباجان جان شیر پایان 500 و 400 رو دیگه میره شیر پلنگو او میگه میریم رقمی 3 رقمی 3 شیر پلنگو رقمی 3 21 رقمی 4 رقمی 4 با پیش او فهم زنده باشه اکا جان رقمی 4 11 شما دی رقمی 5 رقمی 5 20 رقمی 6 او رقمی 6 20 نارتون بینون رقمی 7 رقمی 7 خوکی خنو 11 رقمی 1 رقمی 1 10 رقمی 2 رقمی 2 شیپلانگو 12 اکا جانو بور رقمی خیلی بور رقمی 2 بگو 12 21 11 20 اکا جانو بور رقمی 3 اکا با 20 او شاشا 10 20 20 توغری ولشه پلنگو رقمی 4 او میگه ولشه نه فهمید اکای بابا جان ساعت خود داشته بچه فهمید که توغری از شریدن او میگه فقط همون او میگه شه پلنگو او نه پومی شه پلنگو گلا داون تا کنیم کفون اصلا کنیم ولی اکای بابا جان تا پیش نارد بینو اکای بابا جان خوش آمده بله او شان نیستی کفون شده کجا کفونو خواهیم کارته توزا کنیم شوریم دایش بریم گاب نیست رقم میسه رقم 4 میرم اکا او شوا میریم اکای ساعت مرو شیوچه میمونه 600 روبل دیگر اکای امیجو میمونه 200 روبل دیگر اکای قربون ما با شما بفهمید اکای قربون 4700 کارتا زد میمونه انا 5100 دیگر اکا جون او میگیم اکای ولی جون شیپلان میمونه 100 روبل دیگر اکای محمود که 7 بگیر اکای محمود جون رکت هم که 7000 نورا اکای محمود او اوشتگی رکت هم میکنیم اکای بابا جون رقم میشه شگفته بگی میمونه 300 روبل دیگر اکای محمود حدود 70 دیگه اکا جون رکت هم بکشه بچه او میگه اکای محمودش داد کنیم تا 15 تا نه
مخالش ما با شما میفخریم توره میشه اکا جون ما اکا چی میگم؟ یک گموش تمام اکا جون میریم او میگه اکا پوب جون اوخه اوچت من اکا جون دیگه ایستادن نکن شیپالان میره شروع نار او گلا دا او تا کده کفون شیپالانگو سال کدیم میرم رقمی 4 میکشیم شیپالانگو رقمی 3 زده رقم 4 میکشیم او میگیم بریم رقمی 4 20 رقم 5 12 رقم 6 11 رقم 7 20 رقم 1 22 رقم 2 10 رقم 3 شیپالانگو 21 اکاجونو بو رقم یک او شامگه ما 23 من دارس بولش رقمی 2 او میگن شیپالانگو گلا دا او تا کردن کفون تا کردن او رقم 1 او شد کارتاش زد او نمی کارتاش زد او او میره شیپالانگو او میگه شروع نگلا دا او تا کردن کفون تا کردن این نار تو میشه شیپالانگو اکا خون یک بود اکا رقم خورید اکای بابا جان خوندون رقم تا جان فهمیدون اوتی رقم خورش اومدم تکوشه بچه او مگه میره شروع نه او اکای خوالی جان نفهمیدون گفت تا اکای خوالی جان میگه اکای والی جان رقم یک زن رقم دو میریم او میشه شیر فلانگو گلا داو تا کردن کفون تا کردن میره شیر فلانگو اوش شواکت میدن اوش شروع نه میریم اکه سوال مروجون ما شیپالانگ ننگ بردار کانال 500 روبل دیگر اکه همینجا داره با 100 روبل دیگر اکه قربون 4900 دیگر نارد بینیم اکه والی جون او اکه محمود شیپالانگ 400 روبل دیگر اکه بابا جون رقم 6 اکه کجون 200 روبل دیگر خیلی نون طبیعی رقم 2 او با پیش اکه زنده و شیپالانگ رقم 2 او 31 اکه سوال مروجون زوی اونده ایمشا رقم 3 10 رقم 4 20 رقم 5 21 رقم 6 20 رقم 7 20 رقم 1 شیپالانگو 22 اکادونو بول رقمی دیگه اکا با 30 اوش 31 تو اوش میگه من درس اوش رقمی 2 رقم 3 او اکای سوال مروجون پیش نه تو بینو شیپالانگو گلا دادن به حواس شما یک جای کسی از سیر بخون چون میگو در پوزیتون گاب نیست بچه ها لایک مونه من بلوگ اکادمی یا لایکی بزنید با خدای التیموس همین هشت شد خطب یا هفت نه تلایک شد شیپالانگو اکای نوزیم سلام علیکم خوشا میشه بچه ها به اونا شما برو همین لایک به پول کارتش همین خیلی یا لایک هم بزنید شما در شروع اینا رقم 3000 رقم 2000 رقم 3 اکای ساعت بود او شما میگن شیپالانگ نارد بینیم اکاجون как дела? Якая ножи мультика всякую. Акай ножи спасибо, нормально. Як бача партов. Суде ман даме партов. Акай валиҷон голита нахондам шер бача охи. Мере акай Суадмурод шербача нахондам надам нахуду як репартой хуб. خوب اکای اولجان رقم خورده تقریبا 10 ساعت 200 رو بدون نکنیم اکای سواد مراد شیپالان رقم زد 500 دوشی میشه 1000 او شچا اکای امینجان شیپالان او شدیم اکای قربون شیپالان 4700 دیگه دون نشرینا اکای ولیجان اکای تکاکجان اکای محمود رقم 1 شیپالان اختم میونه 300 روبل دیگه اکای بابا جان رقم 6 شیپالان میونه 100 روبل دیگه او میگیم
هفت گیرتون حرکت که شیر بچه هفت این حرکت اکای خجالی اکای ولی جون شیر بچه کی حرکتش میکنی خونه هفت تمام بگیر گیرتون اکا جون او ای نار تو میگم گلا دو دین گلا خیلی پدر نرا شیر دور اومدمی گلا بوله هفت تمام پر تاق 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 بین شیر پلنگو او اکای ولی جون بنویس اگه چوتی اکا جون روز اخر تا پاس میکنه شیر بچه اگه اون کس بگیرم اکای بابا جون رقمی هفت هم بگیری کشو 300 رفت درست میگم 300 شما اکای ولی جون شیر پلنگ 100 روبل دیگه میمونه من شیر پلنگ رقمی 3 ام جون برات صابود نمیدید او اکای بابا جون پول شما در خالی شد خدمتتون برات ام جون 60 صابود اینو میرنه تو برات رقمی 3 دا رقمی 4 کیلا رو تو میشکنه 12 رقم 5 20 رقم 6 11 رقم 7 10 رقم 1 او 31 رقم 2 خوکی خنو اکاجونو بو رقم 1 اکر او شامگم 31 قزد من داش باشه رقم 2 او شامگم اکر محمود او مگه پلنگو گلی کساگی تو تاونی دوستو رو گما که نه تو میشه پلنگو بله شری نه کل دار بوله تریزه در کسای از بوزی نوزمان خوش میشه نار تو بینی بالی گل چیکار میکنی آخه اکای ولی جون گلش میکشه میونه حال گلش میکشه تمام همین گلش میفرده تورتی چقدی لوچیک شاکساش آی تلاش میکشه که بچا رقم خیلی چنده رقم 7 تمام این 7 گلش که بچا به اگه سپورت به اگه چی او مگه پروسا شفرانگو بریم این نار تو میشه شفرانگو بریم رقم 1 زد رقم 2 میره 7 تا گلی کرد تمام بعد حاضر گلی دارد با گلی که تو بری اکاجونی ما نه اون گل هم میبیا ای نرد بینم او اتا کروتا اکای سواد مروجانی من میمونم شیر پلنگ 900 روبل دیگهش ای خشام دکم اکای امیجون همیشه دایی اکای قربون میمونه 4600 دیگهش ای 700 4500 رقم داری کاکا جونی من اکای ولی جون 100 روبل دیگه اکای محمود جون شیر پلنگ کارتا 300 داشت میمونه 600 انا میشه 100 میمونه 800 روبل دیگه اکای بابا جون میمونه او اکای امی جون نستی اکای بابا جون اکای امی جون در اینجا شیر بچه تو چند مول کفت میشه که نبود اکای بابا جون رقم 4 بودم تا همین جای او همین جای نرد بیم اکا 500 اکا 500 اکای امی جون او شیر بچه اکای بابا جون 500 دست ما دوری بریم اکای چکنم راکت که اکا جون چو میکنی اول بس سوی بیش دمی جا بده شیر پلنگو سوی بیش دمی جا بده اکا هم جوجو اوتام فایل کردم نبود دوباره بود چیزی بود خودم بوزه برام رفتی تمام وقت میشه تمام اکا جون اکا چون اکا هم جون میره شیر پلنگو خود میره رکت کدام میگیره رقم 2 میره شیر پلنگو رقم 2 اکا هم جوجو رکت کدامش میگه اکا جون رقم 2 دا رقم 3 دا رقم 4 11 رقم 5 21 رقم 6 20 رقم 7 شیر پلنگو 20 رقم 1 20 اکاجونو بور رقم کیش هم 20 خیلی 21 داریم رقم 5 21 20 توغلی اوش رقم 5 میگه میرم رقم 6 او میگه شیر پلنگو گلا داو تا کنه کفون تا کنه بریم او تمام اکای بابا جون اکم اوشیا خیلی باشه خب برای چی فقط میگم بابا جون لبو اکم خولش خدمتتون با اکای پوپای بعد جدالشی او میگه شیر پلنگو حالا که اکای پاپ ده اوشیا بود من نوش خونم اکا نبوده مقصد اوشیا شاید خود اکا جون موش داد نمیشه
میره شه پلنگو اکای اولینجون وقتی پوپش اخیز میشه بچه ها ولی خواهدش خیلی دارم تو خوشبه شه تایمیز مدی ساعتای شاشنی میگیم دا اگه نیم ساشید خواهدش بفرم رقم 15 رقم 6 میریم او قربان و پیش بله اکای قربان و پیش او شوا کسی بزنه او شوا شه پلنگو هم اکای اینجا اجداد میکنه که پوش بیار اکای کیدو اکای سواد مرو شه پلنگ 800 روبل دیگر میمونه او نارد بینیم اکا جون او با تو میفخره شه پلنگ اکای اینجا رکت هم میکنه 100 روز بینیم سای اکای قربان 4500 4900 دیگرش میمونه اکای ولی جون او شدی اکای محمود شه بچه 700 روبل دیگر میمونه اکای بابا جون شه بچه 400 روبل دیگر میمونه او میگه اکای میرالی سلام علیکم اکای میرالی جون سلام علیکم خوش اومدین شه بچه هم اکسا خوش اومدین добро пожаловать на канал Aziz Trin Khatiji اکای میرالی اکای اولینجون اکای پاپ شه بچه کانال دیگری مون میدونین و دوجا رقم خولی اگر بفرات تو اکا جون مرحمت کنین رقم خولی دوجا بازی کنین شه پلنگو چی نمیفهم اکای بابا جان ما با تو میفخریم شه پلنگ ما با تو میفخریم شه نه پیش برنده کانال مونی ما حالتتون خالی گفتستم کاکا جانو ما حالتتون گفتستیم نارد بین اکای بابا جان تو شهری نره شه پلنگ تو دوداری دود تو اکای تو اکامی اکام تو اکامی خاطر ما اکا بگی ما تو دودار میگوزاشی تو دودار تو توتاری مای توتار او میگه میریم اکای امی جان شه پلنگ کجا شدی اکا جان اکاجانو باید بردگاه میگم اکاجانو رقمی اگر آدمایی که سراسیمه موزیکیون باشن در کانال دیگری مون اکاجانو اکا همین جون یا خود دست شه بچه ها اینجا آدمی اکا سابشون تنم میخونم اینجا مرا تایید ستم میزنم در کامنتر من در واتساپ من اون مینویسم شه بچه ها اکا همین جون وقتا خاطر من ادمینستراتور دارم پروسه تاگ وقت مون رسیم نامی کانال بور ترین کاتیجی او هم کانال خودمونای اکا همین جون شه پلنگ وقتا نمیشه نه خود رفتم در اون کمی دعوای نیستم اکاجانی ما گاب نیست اکاجون گاب نیست شه پلنگو اکای بابا جون رقم 6 بتون تا اکای بابا جون رقم 6 بتون تا تمام گاب نیست اکای همین جون گاب نیست شه پلنگ خدونی گابون اکاجون ما بارولی کرد اکای بابا جون رقم 4 بتون تا اکای بابا جون افریت شه بچا نباشه اکای بابا جون رقم تا بتون میره هوا تمام یک توزانویس بکنم اکای سواد مرو شه پلنگ رقم 2 اکاجون ما 800 دیگر موندگی های میریم او میگیم اکای بابا جون شه پلنگ رقم 6 ننگ بردار کنا 4 رقم 6 4 400 شه پلنگ میمونه 300 روبل دیگر او میریم اکای قربان ننگ بردار کانالمون بویا اکای قربان رقم 5 3 اکای برامت کیسا 4900 میمونه شه بچا او میریم دالشی اکای همینجا برو ما رقم شاد دادیم اکای محمود رقم 1 شه بچا 700 روبل موندگی های او میریم 1 2 3 4 5 6 کدوم خواهد دیدیم 4 6 درو بردیم 1 2 3 4 5 6 اکای ولی جون رقم 7 هفتورای اکای ولی جون ها وقت او اوش دیگه رقم تا میبرم اکای رقم 7 او میگم رقم 6 میکشم اکای اولی جون هوزی میسن شه باکو اکای جون هوزی اکای جون اکای بابا جون اوش تا بیا رقم دیگه دا بعد اکای بابا جون بعد اکای اولی جون شه پلاگو بریم رقم 6 او 21 اکای جون هوزی میسن جو رقم خولش نیست رقم 7 زاتو خولی میشه زاتو به پاوزه رقم 7 10 رقم 1 شه پلنگو 20 رقم 2 شه پلنگو 12 رقم 3 شه پلنگو 10 رقم 4 شه پلنگو 22 او رقم 5 شه پلنگو 11 اکادونو بور رقم 4 اکای
او شامل اکای بوبورا با 20 دادن بنشه پلنگو رقمی 5 او اکای جون پابیدته خوب داده 7 پاس دوشا اکای پوب شه بچا بریم اکای پوب رقم 7 تگی رقم 7 اکای پوب گرفتیم بعد اکای پوب اکای اولینجون اکای جو شه پلنگ اوچال تا اکای ما رقم اکای پوب بود وقت شه پلنگ اکای ما دو اوچ تربیتش تو بیاگم یگام کس خفنا شه پلنگو پیش کردم زنده و شیر نه شتابی یگام کس خفنا شیر پلنگو یگام کس خفنا شوا بین شروع نه اکای اولینجون نه رقم یا خودشان نوات خیلی 14 رقم فهمید اکای پوپ رقم داداست ما 400 رو بلاکاجون دوری بوزیتا میتونیم شیر پلنگو میریم او میگیم اکای اولینجون خطان داداست ما 200 رو بلگاد دوری اکای پوپ رقم 7 300 رو بلگاد میمونه اکای محمود رقم 1 600 رو بلگاد میمونه اکای قربان 4900 4700 دیگه میمونه بچا اکای بابا 300 دوش میمونه 700 رو دیگه اکای سوالو میمونه 700 رو دیگه برای چی صد میمونه که اکای بابا بریم یک برای چی میزو من نفهمیدم رقم 14 رقم پام بریم او رقم 5 شه پلنگو 11 نه کجا مو حقمون در جام بگیریم یگان پول یگان قسمت داد کنش بچو سامی گراد کایف کنیم مو حق خونه هم استور مو گرسیم رقم 6 زنده کجا هم قهرمان ممکن صد بودا رقم 6 شه پلنگو دا رقم 7 رقم 7 دا رقم 1 شه پلنگو 22 رقم 2 شه پلنگو 20 رقم 3 شه پلنگو 22 او رقم 4 شه پلنگو دا آکادیونو 22 رکای برادر مرحمت 300 روبلی برام میداریم شیر پلنگو 300 روبلی برام میداریم او ده شیر پلنگ اکای بابا جون جو 100 پویدا خیوک مگیر فگیر نکنه میگیرشا ادوشی شیر پلنگو برام میداریم آکادیون ما آکادیونو برام میداریم رقمی 1 3 برای کدام شیر پلنگو از برا دوریم شیر پلنگو آکادیونو برا دورو مرحمت برام میداریم او شیر پلنگو برام میداریم اکای بابا جون برام میداریم اکای سوالمو جون برام میداریم اکای پوپ برام میداریم اکای سوالمو رقم 2 این نارد بیم اکای جون اکای بابا جون 4 و 6 پوپ نه اکای قربان 5 شیر پلنگو رقم 7 مون دوباره خالیمون شیر پلنگو رقم 7 مون خالیمون او میگه شیر پلنگو زنده باشه ها کسا زنده و سلامت باشه میره نه رقم 7 مون خالیمون او گلا کا کردیم گلباز امو سا کردیم اکای سوالمو رقم 7 هم بگی تمام اکای سوالمو رقم 7 گرفتیم داخل کس بدن 1800 اوش شوا نارد بینو اکای سوالمو جو چود او نمیگه شیر پلنگ شیر نار چود دیگه او نمیگه خود او بسو میگه شیر پلنگ نارد بینو اکای ما بریم ای خوش آمده شیر نه همه کسا خوش آمده گلا دا او تا کردیم بابا جون اپش که او این نار فهمیدم اکادیونو چیکاری که بخدو هاش آدمی یک لایک نشد اون یک لایک ای 4 لایک کرد اکادیونو یا لایکی نمیزنه شیر پلنگو جون نوراحت نه ببین شیر پلنگو چرا نه رقم یک شان نشون رقم 2 بریم او 1800 رو کس بزن او شوا گلا دا او تا کردیم کفون از تا کردیم زنده و سلامت باشه شیر پلنگو نه فهمیدم با شما میفخر شیر پلنگو اکای سوالمو جون 2 هفته گیرتای 700 دوشی 100 دیگر میمونه شیر بچا اکای بابا جون 4 و 6 گیرتای 700 خطان دوشی 100 دیگر میمونه شیر بچا اکای قربان اکای 5 گیرتای 4700 دوشی 4000 od میمونه اکا جونو نارد بینو 5 طلاق زنده باشه شیر پلنگو میره رقمی 2 مکشیم ویکش 1800 رو کسی بزنه او شوا او شیر پلنگو رقمی 2 رقم 2 شیر پلنگو 22 رقم 3 رقم 3 10 رقم 4 رقم 4 10 رقم 5 شیر پلنگو 11
رقم 6 رقم 6 شی پلنگو 22 رقم 7 رقم 7 شی پلنگو او 11 رقم 1 شی پلنگو 20 اکادومو بور رقمی 2 بور براش رقمی 2 رقمی 6 اکوی برادرو مرحمت بو برام میده انا که 900 برای کیم جنگا کو اکوی برادرو 900 برای ابو جنگین او میگه شی پلنگو من شی پلنگو وارا 900 یگون برادرو هست اکادومو وارا شی پلنگو وارا رقمی 2 رقمی 6 چور پاس تمام اکادوم چور پاس شد بچا اکای قربون نمیدروی ندروی اکادوم ده هرشو تقسیم کنه بود اوا اکای قربون رقم 5 ای نارد بنو اکای قربون رقم 5 تمام اکادوم شی پلنگو 7 1 3 4 تا وارد نساده خولی های اوجون وارد تمام وارد پاسان اکادوم ده وارد پاس ولی شی پلنگو او میگه اکادوم رقم خوریم 7 1 3 4 تا وارد تو خدا وارد ولی شی پلنگو گلا دو تا کردین شی واسه کپون تا کردین ولی شیروی نه همه کسا خوش آمده زنده باشین شی پلنگو زنده باشین شی پلنگو نه کنید من بلوگی ولی شیروی نه اکادونو اسپاندود کنید اکادونو با اسپاندود کنید کارتاتون بزنم ولی شی پلنگو او شاکت بزن شیروی نه تو کار رقم 5 دومده بزنشی رقم 2 خیلی رقم نشون دگن رقم 3 میدیم 3 نیسته از 4 میدیم 4 نیسته از رقم 5 میدیم شی پلنگو از 5 میدیم شی پلنگو او شاکت بزن اکای محمود یک هفت اکای محمود یک هفت 900 روبل دمه دروری اکای محمود یک هفت در 900 روبل مدروری نه شیر هوش جو ها اکای شیر در 900 روبل رقم مدروری داداش میشه یا برگم بشون همه اکای خوبگاه ها نه بگه در هم سکن نه تمام شی پلنگو یا برگه تقسیمش که شیروی نه میدیم کس بزن او شما رقم 5 5 6 2 5 6 2 5 6 2 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 کس میزنه اکادومی من او شما 1800 2400 او شاشه پلنگو من شیروی نه انا کمی اکای قربون 900 شمینوس میکنیم 4400 مینوسی 900 او سویلیم 1000 تومن منم او بیچینده اکای قربانی 500 بمونا اکای محمود جان رقم 1 در بازی در دست 600 رو بولدو رقم 7 سویل داشته بچه شیر اشتور من شیر پلنگو او میگه شیر نار رقم 5 2400 او شوا رقم 5 شیر پلنگو رقم 5 20 رقم 6 اکای ولی جون رقم 6 او ولی جون میگه اکای بابا جون 30 رقم 2 رقم 2 10 اکادونو مونایی کارتوهو شی پلنگو بور رقمی 6 اکا بسیز اکر او شامگه میرم رقمی 7 او شی چاکای بابو 2400 نارد بینو شی پلنگو اما کسا شما دین اکای محمود جان رقم 1 شی بچا اختای تا بودی ابیچنی 7 سوی دورا چطوری اکای شی جون شی پلنگ نه جون ندور اکاجون اگر بخوای اکاجون دا او چا بنه اکاجون بعد اکای اوریجون ختی شی بچا بعد خدا ختی چورشش بعد اکای وجود چورشش رقمی 7 اکای پوپای من شی پلنگو اولی میسه رقمو خالی بشه شی پلنگو رقمو خالی بشه من شیروی نه رقم 6 داده افنی اومجون براد izvini brat svobodni mjesec dani moment netu brađa если хочешь я тебе напишу научила да короче акай суадмуроҷон о шудем акай бобоҷон 2004
2400 رقم 100 دیگه عدد ما 2 رقم میمونه 2500 رقم تمام 2300 عد میمونه اکی قربان 3500 داشت میمونه 3300 دیگه اکی محمود جون 600 داشتیم میمونه 500 روبل دیگه اکی پاپ ها فایخته 300 داشت میمونه 200 روبل دیگه او میگه خالی جو شاد من گیر بودم او برات میره شه پلنگو اوچرا خط اکی اولینجون اکی شیر و دالشی میره شه پلنگو او رقم 7 تمام رقم 7 گاوی اکی والیجون بعد اکی شیختی رقم 7 11 رقم 1 رقم 1 20 رقم 2 شه پلنگو او 12 رقم 3 11 رقم 4 شه پلنگو 20 او رقم 5 یلا داو تا کردن کفون سا کردیم 11 رقم 6 رقم 6 شه پلنگو او سه تا ده اکر او شامگن بوزی ترینکه کن او شاته شه بچه دست اومده اوش چوا بین شروع نه هنوز خیلی بوجودی نه که روز خرج اومد پیدا او شواته میگن گلا داو تا کردن شه پلنگو کفون سا کردیم میره شروع نه دو پاس قبل تکای سوال موجو خوشون شه نه زنده باشه هزار رحمت در کلام موضوع کلی زنده باشه میریم اکای اولیجون همینجا دایی اکای اولیجون رقم دو درا بعد اکای اولیجون اکای شیر با اکای اولیجون با اکای شیرجون خطی شه باشه با اکای والیجون اکای جون با اوش شه باشه من نمیفهمم که یگون کس خفا شه پلنگو بریم رقم هفت بریم او اکای سوال موجو شه باشه خوشون اومدی شیرینا میریم زنده باشین میریم اکای سوال موجو خوشون باشه رفت اکای اولیجون رقم ویژه شه بچه گرفتیم میمونه 100 روبل دیگه در اصل 200 شی اکای بابا جان 2300 ش کارت زد میمونه 2700 دیگه او بگیم اکای قربان 3100 دیگه میمونه شه بچه او شوا اکای محمود شه بچه 400 روبل دیگه میمونه او شوا اکای پاپ شه بچه 100 روبل دیگه میمونه او شوا او خوشاله شه پلنگو نان بردارو بریم با پیش پلنگو با پیش 8 با پیش رقم 7 رقم 7 12 رقم 1 رقم 1 او سی او شا میگن کوم دالش میون سرچمش کنه رقم 2 21 رقم 3 شه پلنگو 10 رقم 4 او 20 رقم 5 شه پلنگو 11 رقم 6 11 اکادیونو بول رقم 1 اکر او شا میگن با 300 بین داش باشه رقم 2 نارد بینم اکا اوش چوا اکای شیر بچه دامینجا اکای شیر ها دال بایو بیشیتو دودا ندارم اوخای باز خولی بشه مایم او میگه بریم اکای شیر بچه دامینجا اکای اولیجو میگه پافتو گاوت اکای اولیجو پافتو میره شیر پلنگو او میگه شیرو اینا او گلا داو تا کردن کفون تا کردن میره داش شیر پلنگو رقم 1 رقم 2 برین توتا اونی 200 رو گم کن ادعا کن شیر پلنگو همه کسا خوشون شیروی نه همه کسا خوشون آمدین توتا اونی 200 رو گم کن اوشا بله اوشا میگیم اکای اولیجون او شدیم اکای بابا جون 2700 شیشه بچه میمونه 2500 دیگر اکای بابا جون اکای قربان 2900 دیگر میمونه اکای محمود شیر پلنگ 300 روبل 400 ش کارت زد میمونه انا 900 روبل دیگر اکای پوپ اکای پوپ شه بچه او میشیم او میگه میرم رقم 2 رقم 2 شه پلنگو رقم 2 22 بعد نه رقم 3 21 بیستوش رقمش اوسو بیمون رقم 4 شه پلنگو 10 رقم 5 رقم 5 شه پلنگو 11 رقم 6 رقم 6 21 نه یوخی رقم 7 رقم 7 11 رقم 1 رقم 1 شه پلنگو خوکی خنوش
Akacano bur rakam 2 şut. Bur rakam akay olim şut. O şu çarşı falan narid binum ben bistedi zaten aka. Benim daha şu o şey rakam ise au. Hadi gelsin. Taftı. Gelsin. Şeytan. Şey palango bur rakam akay olunca o şame game narid binum half pass. Akay şey damcayı. Akay şey başa damcayı akajon. Rakam half mo kholi şut. Akay şey damcayı. Şeytan konuş. Ne her zaman bu aynı soğuk. Kalemle mi döndü her şey. Akay olunca lan kutay pass. Böyle şey palango. Akay şey hamile de akajon. Akay şey. Tamam akay olunca rakam 2 paslar kapıda git popdura git. Akay popdura git tu. Akay şey rakam half hame giri. O yüzden sen. Tamam akay. Aka sos mu? Okun da nasıl? Kansa. Tamam akay şey diyorum ben böyle pulu doma da yone şey falan. Rakami 2000 rakami semene akay olunca bıraket baba pas kadar rakam müjdadı pas kal. Daha ne stada arkadaşlar stada buldori. Buna bir hareket etmek akajon. Ola akajono bes akay po uçama drama gidiyorum. Akay şey palango şey nar. Kansa doma da akajon. Rakami hafta samet bu da akajon 400 ruble دیگه میمونه میریم. akay بابا 2500 2300 دیگه میمونه. akay قربان 2900 2700 دیگه میمونه. akay محمود 900 800 دیگه بیو یا همین ممکن 800 دیگه میمونه. akay پوب رقم درام میگیری شیر باشه. akay پوب رقم درام میگیری. خودم آدم تاخشی خیلی akay bu ne durun çabuk bu bizim doğdan mı girmiş akay Tamam. akay popjon rakam درام میگیری شیر باشه. akay pop نگه akay ولی جون میتون. akay pop دو وافکر میگیرن 200 روبل کار rakam درام میره şey parango popa 100 روبل دیگه میمونه. Ama akay vali jon akay olim jon davatfa bula şey باشه 600 روبل hareket میکنم. زنده باشه şey parango baba. چون یا اونم میگم من نمی‌شم. akay vali bobojon akay vali jon باید دری بازی بود akay pop خودش akay هفت هم گیرش akay اومد akay jon میرم rakam ise au در تومینو rakam ise 22 rakam 4 20 rakam 5 22 rakam 6 11 rakam 7 20 rakam 1 şey palango 10 rakam 2 şey palango 21 akalyonu bur rakam 2 şut bur rakam hiç kan 22 şey palango varadro marhamat ya da kısa kan şöyle kutu yapıyor o da kısa kan neyse ya behuz merak şey vermiş behuz akı tamam şey palango vara şey palango vara mı demek şöyle ne şey palango vara mı durayım şey palango vara şiddet mi akay bobu duru vardı شروع وارا رقمی 2 رقمی 6 رقمی 5 akay bobojon میگم لوبوی برم در لوبوی برم 4 6 هم درورم ما میگیم بازار انیت akay şey رقمی 7 تا گفتم من لوبوی برم قتل لوبوی کسب جنگ ولی که من شهرم تمام که بازار انول şey palango هفت پاپ پاس کردیم چه برام با پیشکا akay valijon şey palan در رقم خواهد داری بازی بود گیره که آخر گرد و 7 تا پاس رقم دیگه گیری بره şey palango رقم دومو یک دومو خلیای davara rakam yak dumo khole ina akajon varadro boshen varadro marhamat shida kun hamtagi do bizam kamtagi tamam mere şey palango akajono ma şey palango akay bobo yakagi o akay bakar ozi khub şey palan khush omadi akay bakar yakagi gufta tamam akay bakar davara yakagi gifta akay bakar davara rakam yakagi gifta rakam di akay valijon gifta se rakam gifta akay valijon akay valijon akay bobo akay valijon چون اگر همون پاس کار مگه تو همون آدم دادی بازی بود 7 تا او پاس کرد داد بعد او اکای شیر به شیر 7 داد خود رقم خولی به شکلی بو همین رقم بدون به شکلی ولی جون شیر بچا نارد بینم اکاجون هر دفعه ما تا اکاجون پروس همه که وقت پسیک میشید پسیک نه نکنه چه بچا نارد بینم اکا میگه میرین اکای با اکاجون شما اکاجون ما
رقم یک اختر کجا راکتش میکنه شیر پلنگ اکثر وقتی آدم اومدن افی بوا که تو بگه آدم بود بشه خطوط شه میریم سپه نیکه اکای با موجون بگیم اکای بخیای اکای بخیای اکیم سپه نیکتیو بگیم میریم شیر پلنگو او میگیم رقم او اکای بخیای اوج هزارش گذاشت اوج هزارش گذاشت رقمی 2 5 ولی که اگر دکش رقم نشون دیگه رقمی دو پنج چند سبی چند دیگه دو اکای رقمی زده بود رقم 5 شش نشون دیگه شه بچه‌ها رقمی 6 میریم او میگیم من شروع نه رقم 5 دیگه او ولی که بود دو دیگه بود او میگیم شیر پلنگو کاس میزنه او شوا شروع نه کاس میزنه او شوا دو تا وجود چون سر همون لیلا ولی نیست ولی دو هست دو 5 ولی که گیان یک اکای بخا tamam bomboş koyuyoruz. بیا همین ولی چخایش خطوشه 3 5 ولی که گیان خیلی میگم 3 5 ولی که گیان رقم 5 پراوی بالی میریم شیر پلنگو رقم 10 دادم در اکای بابا جون شیر پلنگو میریم یک نیست چوپان ای بچه همین تو بخت همینجا این تو میزمه شوگانی میخواه بخت دو میریم اکای شیر رقم 7 شیر بچه درو ولی 100 روبلی آد بمونه نارد بینم اکای بخا 1000 روبل روی که شیر بچه میمونه 700 روبل دیگر اکای محمود اکای بابا جون 2300 دلار سه رقم درو وردی 2300 minus 3 100 1400 شیر بچه میمونه میره شیر پلنگو یا بار دیگه اکای بابا جون سه رقم درو 1400 میمونه اکای شیر رقم 7 دلار 100 میمونه اکای بخا 7 میمونه بله بله اکای قربان جون 35 خودش دواره بود شیر بچه با پیش او میگه میره شیر پلنگو اکای بخا جون 700 روبل دیگه میمونه میره شیر پلنگو رقم 6 میکشم شیر ای چور میرفتی رقم چند رقم برای کدیو رقم 3 زنش بلیات عصب کشه اصلا کنجا هو عصب میکشه ای چور میرفتی اوست میگن اخی نی و عده کشتم دو زد ای سیروس میگن بلین اکا جانو روزی اوشان میکشم چی نه با او اکا جانو ای سر میکشم خطوگه طرف ماش لگه رقم 4 من رقم 5 کشید بخشش رحمت او برین داو شکا جانو با خاطر کی نمیخوره باگا چا بیسو شوا من شروع نه او دیگه از روزی میشه کسی که زبان ها خود توانی دوستان رو گم کن خود دست رو عمود خشش گام نگرفته کازی با کارش گام نگرفته او تراوی لکای درست میگه رقم 3 که مرا کلاگی ما خیوطم 4 زدگی بود تراوی نمیره شه پلنگو رقم 4 میرم کس میدونه او شوا زنده باشه کجا میفهمونید با خوب همه خیر اکای شیر گو اول نمیگه بعد بازی حادثه میشه رقم 3 رقم 4 میریم اکای باکای بخجون روزی خوب ده همینجایی اکای بابا جان او میگن شیر پلنگو میریم یا بولگای صوت میکنه اکای شیر بچا سال دیگه مون اکای بخا 700 دیگه مون اکای بابا جان سه رقم درو میگه 1400 اون با پیش میگه اکای میکفن رقم 4 او بله رقم 4 نارد بدون رقم جدا بیا کجام اون رقم خوله میشه رقم نتیم رقم 4 22 رقم 5 22 رقم 6 20 رقم 7 20 رقم 1 21 رقم 2 20 رقم 3 شه پلنگو خوکی خنک 20 اکاجونو 22 22 رقم برا درون سری برا میجنگیم شه پلنگو واسه نه سربولی برا میجنگیم اکاجونو ما شه پلنگو 900 برا 5 اکی 4 اکی بوبو ایوب 5 اکی قربون شه پلنگو والاش در رقم 4 رقم 5 اکای بخا میگه یک بار ده کنسا این نار اکاجون دوستا دیگه رکت میکنی میریم اکای شیر 7 پاس گفته تموم هیچ که دیگه رقمش نمیدونه شیر پلنگو یا اکای بخا میدونه شیر پلنگو اکای بابا جون دو بارا اکای بابا جون رقم 2 میگه بارا ده کیا ده اکای پوفاکی من نمیدونه را ده پوف ده بارا رفتیم
او دفعه مرکب اوجان خودش بود. بله میره شیر پلنگو تمام. شیر پلنگو رقم 3 7 6 دواره خولیا 3 7 6 دواره 900 روبلا خولیا شیر پلنگو دو دام تو قدر اومد. بله بله اکای اوجان رو گفتن که در پراسو اکای پا بود دواره اخیر دوشه بچا میریم 4 و 5 واره کرده شه بچا 4 و 5 ما رقم 4 اومدم رقم 4 اومدم 5 شنگ مونده اگه از چی نه اومد اکا شیر پلنگو رقم 4 شنگ شده رقم 5 میکشیم پرامینا همین خیلی شیر نه اکای بخجون باقی 600 رو رکت اگه باقی پول اومدگی های میره شیر پلنگو او مگه شیر نه یک گلا داو کردیم کپون سال کردیم همه کسا خوش آمده شیر پلنگو همه کسا خوش آمده میره شیر نه دالشی شیر پلنگو سه تقسیمش میکنیم ابور من نکردیم من شیر پلنگو رقم 4 رقم خوش نشون داد правильно رقم 5 میرم правильно 5 1 2 4 5 1 2 4 5 1 2 4 1 2 3 4 5 6 7 8 9 شیر پلنگو بریم کس بزنم از صوت میکنم 1800 پلوسی 3200 روبل او شاک کسی بزنه شیر پلنگو یا بولگه تو ختم کنم 1800 پلوسی 900 پلوس 50 پلوس او 500 3200 او شاک کسی بزنه اکای بخش شیر بچا سوکتو میکنه شیر پلنگو او میگن شیر نه اکای بخش شیر بچا پل دو ماده اکجان 400 دو ماده 600 دو ماده در دست من 700 دوشی 400 دیگه میمونه اکای بخجان شیر پلنگ 400 روبل دیگه در دست من میمونه میره شیر پلنگ او میگیم اکای بخا اکای بابا جون 1400 دور 900 دواره درو وارد میمونه 600 روبل دیگه او میگیم میره شیر پلنگو کس میزنه 3200 او شوا رفتن شیر نه رقم پام یکشون اکجان یک کفون که بابو شیر پلنگو کفون با پیش میره شیر پلنگو رقم 5 شیر پلنگو رقم 1 11 رقم 2 20 رقم 4 22 اکا بور رقم 4 اکا بابا او شامگیم با 22 زاد اکا جونو مونده کارتایی که دبوزیدم پات توس پوت هم دیجا بودم میشه شیر پلنگو او شامگیم رقم 5 بو میریم گلا دا او تا کردیم او شام کفون سا کردیم میشه شیر پلنگو او مگه شیرو نه تومینو هم کسا شما شیر پلنگو هم کسا خوش بو هم کاملا نه کاملا برام او میگه شیر پلنگو او میگیم او شوا 3200 روبل اکا او شوا برین دالشی اکای پو هفتور خیلی دیگه دورا میسی اکای بخجون میسی او رقمو خولی میشه شیر بچه رقم میتون بعد یک گودام فتی اکجون رقمو خولی میشه وا میشه شیر پلنگو رقم 14 رقم 5 بریم اوکی زنده باش اکجون میسی شیر بچه او میگن شیرو نه روز بازیمون با این گارتان بیشتر بشه و زاکر بخشم بودره ما کتام میدونن اکای شیر کتی میجنگه شیر اکای بوجون کتی اکای شیر او اوش نمیشه بچا اکای بوجون 600 و 3200 میشه 3800 در رقم میدونه میشه 3600 اکای قربون شیر بچا 2500 دیگه میمونه اکای محمود شیر بچا 700 روبل دیگه میمونه اکای پوپ او اوش نمیشه شیر پلنگو رقمی 5 رقم 5 شیر پلنگو 22 رقم 6 10 رقم 7 شیر پلنگو 20 رقم 1 شیر پلنگو او 23 رقم 2 شیر پلنگو 20 رقم 4 شیر پلنگو 10
رقم 5 شیپلنگو 20. اکاجانو بور رقم 1 اکا با 20 او شوا او لکه بخه میگه اونه شوا این دهمی هین ورده که جو بود بین شیپلنگو او شوا او 35 پاس تمام 35 اکا قربان پاس کرای او شوا اکای محمود او شوا شوی بچه 5 ماه تمام اکای ولی جان همجا دایی 5 7 ماه مال اکای ولی جان همجا دایی نیستای نباشد اکای بخه میتون اکای ولی جان در همجا ای بریم اکای قربان در واتساپ لکه من واتساپ نمون بودن زکی ترسیم شده اکای پوب رقم 2 پافتوری اکای محمود او شوا اکای قربان اکای پوب پافتوری شه بچه بریم او میگه رقم 1 رقم 2 بریم بریم اکای شی رکت بکن 50 وقتای اکای بابو 3400 دیگر به اونا اکای قربان برو مادای دوونیم هزار اکای قربان داری اکای سولا اکای شیر 400 روبل گرد اونا اکای قربان 2500 دست ما داری شه بچه بریم اکای نستا اکای بخه ده همجایی بریم اکای محمود 700 ش کارتا داد 1200 دیگر به اونا اکای پوپ نستی او اکای بخه شیپلنگ انا رقمی 2 3 مخوله کدام شما که اکجون اکای بخه رقمی 2 3 مخوله کدام شما که اکای بخه جون هر دوشا 2 3 اکای بخه 2 3 شیپلنگ همه 200 روبل دیگه میریم یا بول دیگه اکای شی 50 اختار 400 اکای بابو 46 اختار 3400 اکای بخه 2 3 اختار کجون 200 دیگه اکای محمود یک اختار 1200 اکجون یک منتک ما قربان تا اکای قربان جون هاز دوونیم هزار تا شیبشه رکت میکنه اکجون رو پل اکای قربان رکت کنه بعد کمی اکای بو بریم هاش رکت کنه بود او زنده باشه شیپلنگو یا که بندی کنم اومد کو ما یا بود من اسمش بود کمی بود در واتساپ بود کمی ترویس اکای قربان جون بود هم کامنتر بود رو در کامنتر پرامو فیلم دو که ما همون مایم در واتساپ زنگ زدگی اکجون بریم شیپلنگو او میگه بریم بله یا بولگا اکای شیر 5 7 اختار اکای بابو جون 4 6 اختار اکای بخه 2 3 اختار اکای محمود رقم 1 اختار او میگه رقم 1 زدم رقم مایم تمام اکای قربان جون تو باشه باشه پرو دراف دوونیم هزار اکجون رقم تشید اوش چاشه بچه هزار رحمت که اومدی در کانال ما بازی کردی زنده و سلامت باشی شیر بچه رحمت که باور کردی رحمت که در بار موندی پول در کجون گذاشت بو وریم بیاگون زدش که بیاگون چی باور نکنی ببین درو ببین رقم 2 رقم 2 شیپلنگو رقم 2 23 رقم 3 رقم 3 شیپلنگو 20 رقم 4 رقم 4 10 رقم 5 شیپلنگو 22 رقم 6 شیپلنگو اوکی 20 اکجون گذاشته باشد کامنتر رو پولم گذاشته بچه رقم 7 10 رقم 1 شیپلنگو 10 اکجون بول رقم 2 اکای بخه اوش شامنگ شیپلنگ با 20 او میگه بریم رقم 2 اوش شاکر بخه ای نارکوبنون زنده باشه اکای قربان جون هزار اکجون رحمت در کانال موزیکالی بو بیو اکجون ما بو بیو اکجون موزیکای کانال آبود کدام بگیریم او میگه میریم شیپلنگو میگه میریم او رفت شیپلنگو داو شی جواب تکای قربان جون
همینجا دو همینجا میشه بچه کانال ازی ترینکاتیجی نده شده کانال قام پانرا بید نشه پالانگو او شوا کدومی کی بزنه کدومی کی برام نکنه او شوا خیلی دوست میشه که تکرار تمام اکاجون یا بولگا در واتساپ اون برایست برو شه بچه رقم دوزای رقم سه بریم او میره شروع نه رگلا داو تا کردیم کپون سر کردیم میره شه پالانگو اولاد بالا تا گیرم اکای شهری من میمونه 200 روبل دیگه‌اش اکای باباجوی من میمونه 3200 دیگه‌اش اکای بخیر 200 میمونه 600 روبل دیگه‌اش این نره دیم اکاجون رقم زد اکای محمود میمونه 1100 دیگه‌اش او میگه میره شه پلنگو یا سه چوکا شش بریم تمام نایست و شکاجون کنی شکاجون تمام یافتم تاکاجون نام تسخین کردم دورم دلی واتساپم ادرس به بانکم نام تمام مکاجون نام برو ماشر بچا اینا 2000 رفت اینا اوشی چاوا کاجون مهنت کردی 1200 دیگه میمونه کاجون 2000 رفت شه بچا 1200 او میمونه اکاجون پول دافت باشه میگه کی رفت میشه پلنگو رقم 2000 رقم 3 میره رقم 3 20 او رقم 4 12 رقم 5 21 رقم 6 11 رقم 7 شه پلنگو او 31 هفت کیای هفت اکای شیر 31 رقم 1 اومد زنده باشه اکاجون اومده باشه 20 رقم 2 شه پلنگو این نار کومینم او میلیون پیون اکای شیر شکست و 3 تا کارو او شوا کامگی همین تو باشه تاگون چوسگی کارو میبرو میرا زمان او میگی او شوا بالی تا که چی بگم میلیون پیون شیر شکست و شیر پلنگو نار کومینم اکای شیر دیدی اکاجون اونا شوارم دست کنار بیا بسید توز میام میاد دمیش کنم میرم اوشتون شوا شیر پلنگو اوشتون شوا ای نار کومینم گل دابوله تریزا کسا کارتوی بگه خوش میجن سرش بریزه او ای نار کومینم شیر پلنگو خرسان نمیگه کانال بوزی میکنیم ارداگوری میره شروع نه رقمی 200 بو رقم 3 میره اونا شو اکای شیرون میریم اکای شیر او اوشی شیر بچا اکای بابو 1000 دیگه نمونه شیرنار اکای بخا انا 600 دیگه نمونه کجون ما اکای محمود ایمان میمونه 1000 او دار دیر اکای محمود او میگه اکا خرسان شاید بگیریم بابا تمام اوش اکا خرسان شوان بگیرم بابا بگیرم بابا تمام اکا جون شه پلنگو هم اکساق شما او میگه اکای محمود جون اکای شه جون اکای بخا جون اکای بابا جون او رقم 3 دا نار تومبیل شه پلنگو رقم 4 21 رقم 5 10 رقم 6 21 رقم 7 او 23 رقم 1 10 با میون پیون هم 23 نشکنم نه دو 21 اکاجونا بور رقمی 7 اکار او شامگه با 23 زاره اکای شیر میون پیون هم رشکسی بره با رقم 1 او میگه شه پلنگو او گل دابوله افتامان شه پلنگو افتامان میکنه تاک او نه کومینو میره شه پلنگو ای نه کومین شده نه همه کسا شما شده نه همه کسا شما دین گل داو تا کردین کپون سر کردین شه پلنگو ای نه کومینو میرین شه پلنگو اینا میون پیون همه شه شکا میدوا اکی اوز شهر ایتا اوز شهر کلیسا اوز دا توجیشون اوزای شهر میخالی های اکی شهر 400 روبل دیگر نمونه اکی بابو 800 روبل دیگر نمونه اکی بخا 800 روبل دیگر نمونه اکی بیبی بوجه بله اکی محموجو شه پلنگ میمونه 900 روبل دیگر
اکای محمود همینجا بشه او بگه شی پلان اگه باشه اوضاعتون بوله ما خرسان میشم شما دام اینجا نشره نه رقم یک او گوی به پول بخدو رقم یک 21 کدام او میگم ما صادر بشه برای اوش نمیگیریم کدام کارتا میگیره او پول میگیره رقم 2 20 رقم 3 10 رقم 4 10 رقم 5 او 22 بعد نه رقم 6 اوپا 11 21 رقم 7 شه پلنگو 12 اکادونو بو رقم 5 اکا 23 اکای شره بو شیر پلنگ او میگم بریم دیگه داش دیگه چیکار میکنیم او میگیم شیر پلنگو اوشتون شوا شیروی نه اوشتون شوا اگلا دا اوتا کدیم شیر پلنگو کپون استار کدیم نه تو شیر پلنگو من شیروی نه گلا دو دی با هواست ما او شکل دیگه کد رقم 4 5 رقم 6 بریم من نه تو شیر پلنگو نه تو بینم همه کساف شما دی همه کساف شما شیروی نه همه کساف شما دی او میگه شیر پلنگو او اکای شیر میمونه شیر پلنگ 800 روبل دیگر او اکای باباجو میمونه 600 روبل دیگر اکای بخا میمونه 600 روبل دیگر اکای محمود میمونه 800 روبل دیگر او میگه من شیر پلنگو رقم 6 رقم 6 شیر پلنگو 11 رقم 7 رقم 7 11 رقم 1 رقم 1 شیر پلنگو او 30 رقم 2 رقم 2 21 رقم 3 رقم 3 10 رقم 4 رقم 4 22 رقم 5 رقم 5 شیر پلنگو 21 اکادونو بو رقم 1 اکلا اوشامگه باسی زدن من دارش باشه رقم 2 اوش تو شاشه بچا اکای محمود اوشا اکای محمود شیر پلنگ اکای محمود او میگه گل دبوله تریزا کسا کارتای مو کارتا میگه 600 رو اثر گوش بره زگل دبوله автомат میکنه تق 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 نه شروع نه نه شروع نه اکای ماشاءالله تبلیغ چیزی اکای یه سال اکای دو میشه پلنگو او میگه شروع نه او گلی کتگی دختنکن کتگی پای کتگی اوشاد میشه اکای شید ابرا نبو 600 گرونتا اکای بخا بابا توی 400 دیگه نمونه اکای بخا هم همیشه 400 دیگه شمونه اکای محمود شیپلان میمونن 800 و 1300 روبل دیگه او میگم رقم 2 میشه شیپلانگو رقم 2 شیرنا 10 رقم 3 او 3 تا دما رقم 4 شیپلانگو 11 رقم 5 او نکی بفویده 3 تا دما داریم 3 پیستای دنگره داریم رقم 6 22 رقم 7 او میگه نک بفویده یا خود 20 رقم 1 باشه با 3 تا دما یا 2 تا زبان داده 22 اکادینا بو رقم او 3 تا پیستای دنگره او شوا میرم رقم 4 3 تا پیستا چا برو نار اکای اینجا باقی خیلی ارزبازی خیلی ارزبا اکای باقی تویش اکای باقی خیلی باقی ارزبازی کم 2 تا بو یک تامنه پریکین یک تامنه گاچو اکای باقی با هم دیکی 3 تا دخترا گفته بره شیر پلنگو او شوا شیر پلنگو او شوا همین کس میزنه او شوا تو بعد تو تیمارو یا 3 در رقم 4 میریم او بگیم 4 گل اکا اکا اوسپید نکرد شیر بچه نه وقت دو کشیدیم نه خوندم تکجون ایدو وقتا گل نکشیم اکا بابا جون شیر بچه ایدو گل وقت ندام سمشتا 5 اومدم بعد ایدو گیوچه گل تا 4 تا کسایی دیگه نمیشه کرد بریم
اکای شیری مرا میمونه 400 روبل دیگهش اکای بابا جان مرا میمونه 200 روبل دیگهش اکای بخای مرا میمونه 800 روبل دیگهش او شیر پلنگو میرم رقم 5 اکای شیر گابرس اکا جان بابا جان رقم 5 12 رقم 6 21 رقم 7 شیر پلنگو او یو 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 31 رقم 1 رقم 1 20 رقم 2 20 رقم 3 20 رقم 4 شیر پلنگو خاکی خنک اکاجانو برد رقم 31 هم رقم نیست اوش شماگی پلنگو گلا داو تا کردیم کفون از تا کردیم میره شیر پلنگو با پیش بگردیم نر تومین شیر پلنگو نر تومینم اکاجانو زنده و سلام باشین زنده و سلامت باشین میریم ای هم مکسب شما شیر پلنگو 7 رقم 1 میریم او اکای شیر اوش شما میگیم اوش شوا اکای شیر همینجا ده هستش پلنگ اکای شیر همینجا ده هستش شیر پلنگ میریم شروع نه اکای شیر پلنگ 800 رو دیگه دونا همین اکای بابا جون من اوش ای بو همین گل نکشیدیم شا ای اونش شو برا باخدا اکای بابا جون میگم دامن رو فراموش کردم شبو اکای بخای میگم 800 رو دیگه اکای محمود میگم 1200 رو دیگه اکای بابا جون حالی مک شوشام چند چی پریسا دیدم گلی تموم همه پریسا کی گلی رقم 1 11 رقم 2 او اکای بخا میون پیون نشکو اکای بخا سه تاوالید او شوا رقم 3 بو سه توز برام 21 همه اوتا گلی کشیدیم خیمون شد گلی شد اینا گلی شد مخجون خاکی کنه گفتم 11 های رقم 5 خاکی کنه دا رقم 6 20 دیگهش میومدم 10 تاش رقم 7 خم 20 23 30 هموش پوسکای صاحب پوسکای دسات تریکش دخلی بازی تریکش شیر پلنگو کو اکای شیر پلنگی بابا جان جان ما چون اکای پافتول شیر پلنگ اکای بابا جان او مگه شیر اینا گلا داو تا کردیم کفون از سر چور شد پافتول ای ما چند نونه اکای شیر جون اول 800 دلار اکای جان خود بکنش 800 دیگه نونا پنجاب بالا کجا پنجاب اختر فهم کجا ما شیر پلنگی ما شیر او میگیم کجا ما 800 دلار خود بکنیم میمونه 600 روبل دیگه میره شیر پلنگو دو رقم داری که کجا ما رقمی 2000 رقم سه میره شیر پلنگو اکای رقم میون پیون نش رقم میزنیم با 30 با 31 خاطر با 23 بزن اونا شغل نوخی اکا بیم یک کم در میون مشکلی و خدای میون مایده کنی نکی تریا بچا اکای شیر پلنگ 600 روبل دیگه بمونه اکای بابا جون رکت هم میکنه خیر اکای بخه من تو زنایش کنم شیر پلنگو تو اکای بوده کنم اکای شیر او 57 اکای جون اختای میمونه 600 روبل دیگه یگام میتونه هم نباشه اکای بابا جون رکت هم میکنه میره داشی اکای بخا 2 3 اختای اکای جون میمونه 600 و 1000 او میره شیر بچو اکای بابا جون رقم 4 و 6 اختر کجا رکت میکنی اکای محمود جون ما شیر پلنگ اکای محمود هم جلسه کجا ما اکای محمود رقم 1 اختر شیر پلنگ همینجوری 1100 دیگه نونا میریم او رقم تمام کجا اومده باشه خیال که اومدگی او شیر پلنگو شیر نار اکای خوجالی جون یک سمود اومده شیر بچه یک سمود اومده میمونه تا کجا 800 روبل دیگه یک سمود اومده کجا میمونه 800 روبل دیگه او میگین شیر پلنگو میریم او میگین رقمی 1 رقمی ای بخشش اکلمو رقمی 3 رقمی 3 12
Akay Bobojon şey bachcha man nom tana git Akay Bobojon. Akami chor Akay Bobojon 20. Akay 5 şey parango 20. Akami shar şey parango 20. Akami half şey parango 20. Akami yak şey parango au hoki khnu. Akami qurbon zoiro Bobojon. Akami de 20. Akajono akay qurbon zoiro. Akajon bozi mekin sher bacha akay Bobojon xush omadi. Au hoj akay chera da mesi sheri nar. Au megin. Akay Mahmudjon bacha kanka hoy ko akajon 21 dore sher parango 21 dore sher parango 20 داریم 20 داریم 12 داریم 20 داریم اکاجونو وارا میدونم 300 روبلی شه پلنگو دو سه وارا او اکای بخد نارد بینو گفت دو سه وارا اکای بابا جون جون ایما شه پلنگ ما دوارا میدروی او نار تون بینو شه پلنگو وارا شته رقمی 7 رقمی 6 اکای بخد گفت که لوبوی برو در لوبوی دو سه وارا گفتم تمام اکای شه رقمی 6 دو سه شه پلنگو Akay şehir akay 5 افتایز بخشش akay 5 akay Bobojon şey falan akay Bobojon muhtemelen akay 4 tamam akay Bobojon akay 4 akay Mahmud bismillah pas bu pol milyon akay Mahmud ya pato rakam yak ta davarat budurum yo ne vara siz rulo da budurum تو akay cevap ta میدونی تا rakam yak pol milyon bu akay Bobo vara da resim tamam akajono şey falango Mere karşı akay Bobojon şey falan bapeş akay qurbon ter akay kadar akay qurbon rakam yak akay qurbonjon akay tabii şey falan au gılı katagi her kim oro yo taş şoya düz deme oro yo kune Eydar tombinum hava kısa şova şöyle na hava kısa şova de من شروع نار او میگیم فرق رقمی 7 رقمی 6 şey parango aydır haftanın şaş nişonu da رقمی 7 bana pravina au o şava kadar mezar şey parango o şava Adoro 800 rubl o şava akay qurbona میگیم raket akay qurbona میگیم raket akna au زنده باش akay qurbon akay baba نارد بینو şey falan akay bakhajon nar tomi ammatun akay kuca akay qurbon şey falan raket akajon akay qurbon ajdad میکنن şöyle au بگین şey falan go işte okso میکنن akay şey falan rakam 5 درواری 300 روبل گاد میمونه akay bakhad 200 درواری 400 روبل گاد میمونه akay bobojon rakam 4 درواری 500 روبل گاد میمونه akay qurbon şey bacha bakdom akay bobojon دلت ببام میده بخوام یکم دو میتره رفت حالی کو بینه akajon qurbon şey falan naret benim akajon pul ne var akajon ben au şey palango totavoni gula da o tar kadim kafon az sar kadim şey palango ne şerö nar John tona akay qurbon çıkalı pul ne var akay qurbonjon ya burga bir drobin akay pul ne var da şey bacha ze banka da ko gra pam sabja khanda siz şey falan akajono şey palango şerö nar akay qurbonjon pul ne var da şey falan vereyim benim ya Kam tarak pauza. Ama akay qurbon çok plavada troikadım. Koş yürüdüm kadım. Ben tu fed yola uzik. Ya polka garoy kadar xiyin şey sağ.
Акай Қумонҷон ви гидӣ Шерипалан гуфти Абдулозиме ки гу ҳаст мегам в Москве ти гидӣ бургир ҳар ки моро аз ту ҷудо мекунад зиндагияш хона хароб мешавад. Нарафта. Не акай Қурбонҷон, нарафта шебача. Охирон бо ин 1000 рубл омадагӣ акита. Тамом. Акай Бобоҷон Сафаров 1000 рубл омадагӣ ай. Тамом. Акай Қурбонҷон як бор дигар дуро акаҷон бин шебача. Акай Қурбон ба номи дигар кас омад ки акай Қурбон пули ту. Омад. Акай Қурбон пулу дома шебача. Ба номи оштем як бор дигар. Акай Бахаҷон 200 дуро варди 400 дигар мемона акаҷон. Акай Шер 300 дигар. Акай Бобоҷон 500 дигар. Акай Қурбон ау кафонам. Тамом мекафонем шебачао. Рақами ай 7 рафтем. 6 ай 7 мекушем шебанго. Бале. Рақами 7 شاش اگه خوشن شده خواهم بریم رقمی 7 شیرپلنگو رقمی 7 یا بربونه ایسا 7 کیایی من میدونم که اکای شیرای رقمی 7 33 او رقمی 1 11 رقمی 2 21 رقمی 3 20 فهمیدم اکا جون تی رقمی 4 10 رقمی 5 10 رقمی 6 پلنگو 20 акаҷоно бур рақами 7 акай шер ито миён пиёни ҳамара безе бад шикаст ин ки миёномона шикаст рақами 1 акай шер оши шер бача мерем даш ау мегем гила дао та акай шер паланго кафона са кари мерем ау ош шава бале шер паланго ош шава мегем мерем го бахили нар то шер паланго нар то мерем охи нарем да мерем шер паланго ҳашти болши ау акай шер ау мега мерем шер паланго ама акай шер гуфт ку о лимон гир сан гиранго ба ман як кабура даст шо мегирам давам боло ҷаб ченасаги накали рақами 7 за рақами 1 мерем шер паланго ош том шава берем акаҷонои ман акай шер 300 дошти 2100 меша мемонад 2100 рақам табигем 1900 от даст муяд акай Бобоҷон шебач акай Баха шебача мемона ана 200 дигар акай Бобоҷон шерпаланг мемонад 300 рубли дигар акай Маҳмудҷон шерпаланг мемонад 1000 от ау мегем шерпаланго мерам ай рақами 1 рақами 1 рақами 1 22 рақами 2 20 рақами 3 10 11 бахшиш рақами 4 10 рақами 5 10 рақами 6 20 бала акаҷон рақами 7 шерпаланго ау сета каро сета туз ош шава акай шер ба худо намешне ки барноми худо зуру не ки мада махқул нашед барои ки 200 рубл падака тарафи корхонаи мо дорам 200 рубл тарафи корхонаи мо дорам мада махқул нашед ҳамин до ош шава акай шер ау ош шава ау бале ош шава ама акай шер гуфт ку мон гирифтам бигирангу ва ман як кабура даст шо мегирам ин мақсадаш ҳамин будад оши чава ака оши чава мардак буд оши чава мерем шерпаланго мерем шерина рақами 7 забой рақами 1 мерем ин 7 не ки чилоиши дигар 7 намеем
بریم. اکای شیر 1900 رو دبار چه میشه 2700 تشاملش میشه 2500 دیگه اکجون پداکا دو تاکجون باکای بخا اوشله اکای بوجون شیپلان 100 روبل دیگه میمونه اکای ماهون شیپلان میمونه 900 روبل دیگه او میگه شیپلان میره رقم 1 اوشا ولی اوشا شیپلان رقم 1 20 گفتم سه تا غلط باشه رقم 2 او 22 رقم 3 12 رقم 4 10 رقم 5 شیپلانگو او خوکی خنک 10 رقم 6 ای بچه 11 اگر گفتم دو توز نبود در دو توز میشه 10 رقم 7 وارا میشه که نشد اکایون بول بول رقم اکای بخا رقم در او شما میگه میرین در لش رقمی ایسن اصلش اوکی رقمی 3 نارد این اکایون هم وقتا شما شیپلانگو او میگین تو اکای با وجود ما چه گفته باشه شیپلانگ شیر نر ننگ برداری کانالمون ننگ بردارو زنده باشه همه کسا زنده باشه شیپلانگو 4 تا فاکتور تمام اکای بخا جون اکای با وجود جون تاز آخرون قطره بس میتونه تا قطره رقم طرف کشیدن میگیرم اما کشیدن شی بچه کارت کشی بود کارت تقسیم کنید او اکای شجون خشون شی بچه زنده باش خشون اکای ایشون 37000 دلار کی جوره فکر اون در کانال ما او خشون اکای شجون اکای ایش 37000 کانال ما را فکر جون یه باشه در کانال می خبوی داگه نیست اکای ایش مرداگ بود خوب بود شما همین اگه 7000 بود دی شما اکای شجون اکای شی 2500 داشت 2300 دیگر میمونه اکای بخا شیپلان رقم زد میمونه انا 400 روبل دیگر اکای بابا جون 100 داشت انا 100 داشت رکت اکای چانس دیگر رکت چانس بود نه دیگر بوزیدا ای اکای بشم جون موخی نه دیگر بازی بوی میتی با میوید بگم بوی دادم چوا در کانال ما خوش نمیکنی نه مکا دور شد کانال آباد کردی زنده باش اکا جون اکای بابا جون 600 500 روبل 600 میمونه 400 روبل دیگر اکای محمود میمونه 800 روبل دیگر او میگه اکای اشم جون داوشیات بنویسم رقم 3 رقم 3 21 اوه اکا پردوان شد 300 بالا اکا 300 رقم 4 رقم 4 10 رقم 5 رقم 5 12 اکای اشم داوشیات بنویسم تا رقم اضافه رقم 6 20 رقم 7 21 رقم 1 او 20 رقم 2 او 11 اکا بول رقم کی شد نو معلوم 21 20 همه گیریم 11 همه 11 همه گیریم 10 همه گیریم 12 همه گیریم 20 همه گیریم اکا بول رقم 7 اکا اوش همه گیریم درس اوش رقمی 1 اکا ایشم او بله بله اوش اکا میگیم اکا ایشم او میگه شی فلان چخیلی که دست اکای بابا مگره پاس نشید باخدو هفت پاس نشید مردا گوره هفت پاس نشید این بوزی همه اکا یا دست یودن بیو اکو گنده بیسون بیو اکا جون یه باشه فریکین دومه جون احسین براد حالی بار کام پاکاوشو میشون میوکیدن ای اکای ایشون جون کنشت چوکای اکا جون همه بیاده باشی کم کم او گوتا هم بگی تمام رقم یا هفت رقم یک بریم اکای ایشون جون ده هم جوشی کم کم او بود تمام شیم پران بودن دست سوگی بهته بچه او میگن شروع نه بریم ای بخدا اکای بابا جون نه اسپت نمیکنم اکای بابا جون خطاب بودن مجده امید جون برای 60 سن زنید برای جون اکای شیر 2300 دیگر میمونه اکای بخا 200 روبل دیگر میمونه اکای بابا جون 200 روبل دیگر میمونه اکای بابا گارین دست گیری اکای محمود 700 روبل دیگر میمونه برای شیر پلنگو اوه میگه رقم 1 رقم 1 شیر پلنگو 20 رقم 2 رقم 2 20 رقم 3 20 اکای با اکای
باباجان گلی بکشونشا رقم 4 رقم 4 22 رقم 5 رقم 5 22 رقم 6 رقم 6 11 رقم 7 رقم 7 خوکی خنو دا اکادون 22 22 کارتو وارا شش پلنگو 5 4 شش پلنگو وارا درو مرحمت 300 روز وارا او جنگ شش پلنگو دا وارا جنگی شش پلنگو دا وارا جنگی کنی حسن وارا درو 300 روبلی او هم وقت شون شروع نار اکادونو وارش در رقم 5 رقم 4 4 خشن شون رقم 5 بریم وارا شش وارا اکی خوجا اکی باباجونی ما اکی باباجون رقم 6 گفتم درو اوشی چوا شیر بچا اکی شیر 7 تا بیوتا اکی شیر رقم 7 تا بگی گیری تو اکاجون کو اکی بخای مو چی میگه اکی بخا پاس اکاجون دا دوزیوی وارا اکاجونو رقم 2 3 اکی 1 2 3 خولیم مفکرون اکی بخاجون شیر پلنگ بود درو اکاجون جواب 3 7 تا بگی 2 3 وارا او اکی بخا میگم دا ها تو پاس میکنه بچا اکی بخا 2 3 وارا شیر پلنگو رقم 1 مو خولیم اکی بخاجون 202 اکاجون اکی تا شیر پلنگ اکاجونو شیر پلنگو رقم 1 مو دواره سفرالله خولیم او میگم شیر پلنگو او اکی باباجان پول شما یک بخجان او اکی بحردینجون اکی بخجان شی پلنجون پولی خیلی حضور اومده شه بچه برابر اکی باباجان اومد بله شیر او میگه شی پلنگو گل داو تا کردین کفون از ساکی بریم اکی باباجان 500 روبل اومد اکی باباجان 500 روبل اومد اوشا کدو میده بله کدو میده اوشا میگه که زنده باشه شی پلنگو بریم شی پلنگو رقم کاسه رقم یکم بود تمشا شروع اینا رقم کاسه که رقم یکم بود تمشا او میگه شی پلنگو او تقسیمش میکنه شروع اینا رقم 5 چورخشن نشون ده کدو 5 6 7 یک خوله 2 3 4 5 6 7 1 2 1 2 3 4 5 6 1 2 3 بله شی پلنگو یکی سوکتو اکی باباجون شی 500 روی کدی 200 700 بشه 400 روبل دیگه میمونه پراوین اکا پراوینا اکای شی رقمی 7 درو واردی 2700 2400 دیگه میمونه پراوینا اکای بخاطر دو رقم درو واردی 1000 روی کردی 200 دیگه 1200 میشه 600 روبل دیگه میمونه پراوینا او شما میگه که 6 رقم دا بوزیا 1 2 3 4 5 6 خدا میدونه یکی 1000 او شما او میگه شی پلنگو میکنیم رقم 5 تمام کردن رقم 5 12 او شما بعد نه رقم 6 10 بعد رقم 7 10 ایران بعد رقم 2 رقم 2 کی بخ 22 رقم 3 21 رقم 4 شی پلنگو 10 اکاجونو شی پلنگو بور رقمی 2 رقم 22 کارت دروارگی بود مونده کارتو این ها شی پاشو او شما میگه که به رقم 3 اکا بخا او شما شی پلنگ یکی 1000 بود یا رقم خولی بود او میگه گلا دو تا کردن کفون تا کردن شی پلنگو گلا خوش چالی گلا خوش هم هست گلا به خوش هم هست خوردور هست دکتر خوش هم هست به تاپ هم هست روش هم هست اون شما نه تو شی پلنگو نه تو بینن گفت شون از او چایش کفالون کنن رفت اکاجونو خالی همه اکاجونو واسه اکاجونو شوا همه یک سوال رپوی بد شکیوش میکنه او های همون بوده که من درگاه جو بخمون مرده بود بخمون درگاه سالونش میکنم پدن نالت او چی رپای او چی شره او روی مرده کورا پاس کرده بخت دوی اونهایی او را سالون اونا شده خشتویش بار پدرش نالت کده شره مخونگی تو رقم 2 رقم 3 میریم او شما کجانو اوناش منم گوش میشم اکای بخ دو کو او چی تایی شیر میخونه اوناش او برات
بر پدر فخری خلاصه ای بچه ما رفت چهار نکرده بودی تو آماده نمیشه ماته یا که فخری استغفرالله بود من چه طرف چهار میکنم اکا جون شما شیر ما چه طرف چهار میکنم اکا تیم بول گاگام بود گاندا نمیگی تیم بول بازیگر اون اکا نه اکا جون بخدوی اکا شیر پلان 2000 انا 200 دیگر میمونه شما اکا فخری جون اکا بخار رقم 6 اختر 200 اختر رقم 1500 میشه 2100 1900 اون اکا جون اکای بابا جون 200 روبل دیگر میمونه اکای محمود 600 روبل دیگر میمونه او اکای فخردین جون شما شری نار زنده باشه اکا جون نقطه نقطه امام گمون باری رقم 3 شیر پلانگو 20 رقم 4 22 رقم 5 شیر پلانگو 11 رقم 6 شیر پلانگو 10 رقم 7 شیر پلانگو 10 رقم 1 شیر پلانگو 22 رقم 2 شیر پلانگو 20 اکا جونو 22 اکای برادرم مرحمت 300 روبلی برا اکای فخری جون کو گازا اکا جون شد اومدن شیر بچا به شیر پلانگو باراش اکا جونو 300 روبلی برا او برادرم مرحمت برا بدون شیر نه برادرم مرحمت برا شیر پلانگو باراش رقمی انا یک رقمی اینی اکا چندای 4 اکای شیر گوتل بوی بره 5 7 تا بگی تمام اکای سخن 5 7 بریم رقم 2 اکای بخیر کوچ میگه اکای بخیر 6 پاس تمام اکای جون 6 پاس باشه نمیدونم او کانال دیگریتون دا پاس یعنی نمیشم میتا значит اکای سیلکا فقط سیلکای او رفت اگر اکای جون ما تیمور بود داخل سیلکا هنوز زده نرو تاگیم اکای بخیر رقم 2 گیتا اکای فخردین رقم 6 مندوار خولیای 300 روبل دمیگی شا او میگیم میشه پلانگو رقم 6 مندوار خولیای چور خشانی شما نگه شیر پلانگو رقم 5 میریم او نه تو میون شیر پلانگو دوباره 300 روبل رقم 6 مون خولیای میره شیر پلانگو یک گلا داو تا کردین که خو کپونا سار کردین شیر پلانگو او نه تو میون شیر پلانگو نه تو میون شما شیر پلانگو یا که فخریده وقتی اینترنت کننده است او نه تو میون هولی کارتام دا پیغام میکنم تمام وقتی فخریدی اومد آخر عدل مو باخلو چند بور سیلکا پارس بگیم تا خیلی سیلکا پارس بگیم تا با واتساپ 60 وقت جو او میگم میشه پلانگو کات کنه اکلی هزار بوشی شوا نه تو میشه پلانگو نه تو میون اکاجونو همین کنم میکشه برای کدوم میزد کارتا تقسیم میکنم شی بچو همه تو 5 minut بریم من میپرسم التماس همه تو میخواد شما میفون شی پلانگو رقم 4 نشون رقم 5 میریم ها وقت روزه شی پلانگو رقم نگو خولی شی بچو دادم میونشا یعنی بخشش مهروج مراد امیر رقمو تنکر آی کچو گیرسی اکاجون ما ادمین گیرسی خالگامون ادمین اما دو میکردی ادمین گیرسی گامون شی بچا بله شیر پلانگو وارد درآمده اکای شیر دو رقم 2200 مینوسی 2200 مینوسی 600 1600 اون اکا جون 1600 دیگه اون اکا جون اکای شیر اکای بخا دو سه درآمده 1900 و 1600 دیگه 1300 دیگه میمونه اکا جون 1900 و 1300 دیگه میمونه اکا جون 4 تا 600 بله شیر پلانگو انشالله اکاجونو bu kafonun همین میگم برام میگم بیام با کافونوشو اینترست تو میشه چی میگن اکاجون یا bu کافونوشو با برام اکاجون نگم 2 minut بریم دورم بیام یک کافونوش اکاجونو میکافون با من رقم 5 11 رقم 6 پلانگو 11 رقم 7 21 رقم 2 10 رقم 3 10 رقم 4 شی پلانگو 20 اکاجونو بور کشید نو معلوم 21 7 بور رقم 7 شی بچو
Hoş şama میگیم. ای بچه بیسته که چه رقم فکر. آکاجونو چه رقمی کشیدگیم شیر پلنگو چه رقمی. چه رقمی سی و چند سی و چند. نه آکاجونو شیر پلنگو چه رقمی تونم آدگی های. اکو چه رقمی تون کشیدم شیر پلنگو. رقم یک مخولی بود که آکاجون. در کارتو چه رقمی رفته شیر پلنگو ایسر میکشم شیر نه. ببینم یاد بود ویدیو که من چه رقمی کشیدگیم. بله آکاجونو شیر پلنگو چه رقمی کشیدگیم آکاجونو. کارت را ایسر میکشم شیر پلنگو. رقم یک پای میریم. کارت سترک رقم یک خولی بود در کارتو دو تا گرفته گرد. شیر پلنگو ایسر میکشم برای کی در اکای ای هفت دایی چهار تا آمدگی بود. در چهار تا آمدگی بود در کارتو دیگه چهار تا دیگه آمدگی بود. بودی سترک شیر پلنگو. بریم اون میگیم بریم شیروی نه. علامات سراسیمگی شیر پلنگو نیویای. اکای بابا جان اکای شیر دمیجه این. اکای بابا جان اکای شیر. لات همین دست کنم همیشون کارتا خوش نشست بیسته. آوا آکاجون خطونگی شده اگه آکاجونو رقمی سه آکاجونو ای رقمی یک نفر فکر آکاجون چهار رقمی کشیدگی در سه و دو آکاجون چهار رقمی کشیدگی من ایسر بکشم سه بچه بین شروع نه رقمی چهار نشون داگه رقم پنج بریم پنج شش هفت یک خولی های دو سه چهار پنج یک دو یک سه یک دو سه بین شروع پاکو اکای شیر همجه دایی اکای شیر. اکای شیر همجه دایی. او اکاجون دیده بودین چون رقم شدگی بود اکای ایسرش میکشیم. رقم پنج رقم پنج شیر پلنگو 22. رقم شش رقم شش 10. رقم هفت رقم هفت 21 22. رقم دو رقم دو 20. رقم سه 20. رقم چهار شیر پلنگو 31. اکا بول رقم چهار چهار کیای اکای بابا جان او شما میگم یکنیم هزار شیر پلنگو سه کارتا در اینجا اکا همین خدمت عمومی استاد یگان چجام جون نمیکنم بخدا شما قضا میشه میام در خدمت هم دانش اکا جناب 5 منت باید هستن چخ چخ کردن گیر پلنگو من میام عیفی نبرین اکا جناب جدال که من میام 5 منت 6 منت دی
سلام علیکم مردم غریب، سلام سلام. یعنی شه پلنگو همینجا در تجربه ما اکای بابا جون، اکای شیر پلنگ، اکای مامین جون، همه کسا شیر پلنگو در اینجا این اکا جونوی ما همه کسا در اینجا هستین. شیروی نا کو اکا جونوی اوسنا برو در اینجا شیر پلنگو او مگن شیروی نا او مگن یا اکا جونو جوش نا او مردم شیر پلنگو اکا همینجا اکای شیر، اکای بابا جون، اکای بخا، اکای فخردین جون. او مردم اکای بابا جون، اکای بخا، اکای شیر در اینجا شیر بچه، اکای فخردین، اکای محمود. 10 minut که پرومو 10 minut شد در کلمه نید یک مفهوم شما قصه زفون بگید ایش خولی هست. او اکای ایش جو شما شه بچه نه کجاوز خولی نیست کجاوز دا او چربونه نیست اکای ایش جو یکم آدم خطیوز خولی شاید یکم آدم خطی شه بچه میویم در کجاوز یک دوا بهش شرخان خورد میویم شری پلنگ ما شری نه کجاوز 10 minut پرومو ایشو پای افیر 10 minut قفا کردم هیچ کن بچه ها نیستن اگر همشون کارتا دارن خیلی پلوشون دست ایسوکتوش نکردم. اکای شیر، اکای بابو تمام اکا جون اکای شیجو باید او بابا جون چی شد اکا هیچ اکا جون شما را اجدال کردیستم اکای بخر اجدال کردیستم کنم اکای شیجو شیر بچه یکم آدم خطا اکا جون روی رفتن خودش رفتن داخل نمیشه اکای بابا جون اکای شیر اجدال کردیستم اکای نشیدی برا بله چورش اکای اکا جون داورا دادی او ششان اکای حضور بیگیش بود اکای شیر باید اگه اون خفگی نشود باید دو فهمکه باید چورته رفتم کشیدگی بودم این خیلی خطوگیشه گیتم اصلا کشیده میشه اگه اون چی نیست باید بکن اکا بیوه اکای بخا اکای شیر نمروش نمیدونم اکای بخا نمروش نمیدونم ها بیا بونه میشه که فیلم درو چو شده که بخا برنی نمروش خون دمین دیگه بودگم که بخا او اکای بخا دمیجایی اکای بخا ختنا وقت زنگ بودم ولی نمرو اکای شیر نمیدونم اکای شیر همینجا داری اکای شیر اکای شیر شیر پلنگ همینجا داری اکای شیر من شیر پلنگو تقسیم کردن میگیریم کشم بخدای قد کار میکنی گرم میشه اونش کو برو همین گرفتن از همین کنی هست که اونش کو من شیر پلنگو رقمی 4 دادم او شوا من شیر پلنگو اکای شیر پلنگ ویز دیس من نمره مکنم بدونستون گم شده یه مکنم من شیره دار رقمی 4 دار اکای پای میریم اکای بابا جون او شامگیر مکنیم هزار اوش شاشه بچه 600 داری اگه اون مخینه هست اگه اون شده بود خیلی جا خطاگی شدیم من 4 رقمی کشیدم من احمد هم من بخاطر ناموس هرسون دیر بشه فر کشیدم رفتم یادم چون سر چورتگی دروغی چه زندگی اسمو میشه چه فهمیدم بریم ولی من واقعا نموش دور بزنم بزنم میوم شو به آخر نموش میدونم که فقط 60 دیگه دانش نمیدونم با 60 کی زنگ زدم مرا او واقعا 20 سال زنگ میزنم اونو نمیدونم او اکای شت نه تو زنگ بزنم شما در کجا خیر میره با کجا نو
اکای شیر 1600 داشت شیر بچه 1400 میمونه. اکای بخه 1300 داشت میمونه 1100. اکای با وجود 200 داشت 1700 1500 میمونه. اکای برای خیلی زده و شچوا. اکای محمود 500 روبل دیگر میمونه. میره شیر پلنگو داشت همتون بخش شیر پلنگو میریم اکا جانو. همین اکای شیر بخیر خفاش دیگه اکای شیر جون خاطر که دسته کس شورا خمی اومد نمیشید اکا جانو گیرسم از سال کشیدیم. توغری از نشی در نصیب هیچ کنه مثلا که وجود رقم 5 میریم. او میگه میریم رقم 5. رقم 5 شیر پلنگو 22. توغری نره ببینیم رقم میفهمه توغری های. رقم 6 رقم 6 20. رقم 7 رقم 7 شیر پلنگو 20. رقم 1 رقم 1 شیر پلنگو 11. رقم 2 رقم 2 او 3 تا ده او شواکه را بگیم. رقم 3 22. رقم 4 شیر پلنگو خوکی خنوی اکادیونو بود رقم 3 تا او شواکه بگیم. میرم رقم 3 او میگه شیر پلنگو شما شیرو نه همه خط شما ده بیلا دا اوتا کردین شیر پلنگ کپو کپونا تا کردین میره او شوا بالا اکا شیر میگه او شوا زنده او شیر پلنگ میره شیرو نه شما شیر پلنگو نره اینجا وقت دو هم میفهمه شیر پلنگو نره زنده او شیر احوال که هرمان مو میکنه احوال گپی تاس مونو شوشتیم تاس چی شد احمد شیر پلنگو میفهمه احوال گپی گنده مونو میگه شیرو نه زنده او شیر میره شیرو نه رقم 2 زد رقم 3 میریم او میگه شیر پلنگو او فقط کلمه او بله روز میشه وارا بوشو واراش همیشه شیر پلنگو دینا اکای بخا برای واز میشیدن دینا برای واز میشیدیم چه که نشیده سن اکای شیر 1400 داشت اکاجون ما 1600 دیگه نمونه اکاجون اکای خا 1100 داشت شیر بلند کارتا زد 1700 دیگه 1500 دیگه نمونه اکاجون اکای بوبوجو 1500 داشت شیر بلند 1300 دیگه نمونه اکای محمود شیر بلند 500 داشت 400 od نمونه میره شیر پلنگو رقم 3 آدم میگین واردا تمام میشه رقم 3 22 باید دوش رقم پاک کارتا را میشوری و فینا شما هی بوکی رقم 4 11 وان طرف وارا رقم 5 10 رقم 6 10 رقم 7 او بخدو خوکنشم کارولای 10 رقم 1 21 رقم 2 شیر پلنگو 6 نبرو اومده خیال واراش دار 32 او شواکه را میگه میره شیر پلنگو رقمی بوسه اته باخه او شوا میگه تو داست کی بیو نمیگه که دواره یو دبوزی پراتوی انش میگیری اون شوا برا میره شیر پلنگو گلا دا او تا کنه شیر پلنگو کفو نا سا کنه میره او شوا میگه ما گفتم واراش کی تا هم دا هم پاد نم داره دا هم داره داره میره این نار توم شیر پلنگو نار توم دا میره شیر نار رقم 2 زن رقم 3 میری او شوا شیر پلنگو کاس میزنه او شوا گلا دا او تا کنه کفو نا سا کنه گلا او تا کنه کفو نا سا کنه اکای شیر 1400 دیگر میونه کجون بسته میریم اکای بخا شیر پلنگ اکریم 1000 که ارتاد بوزن کجون میونه 2900 او اکای بوجون شیر پلنگ میونه 1300 داشته 1100 او اکای محمود میونه 300 او پرامینا میره شیر پلنگ رقمی 3 میشه رقمی 3 رقمی 3 22 رقمی 4 رقمی 4 10 رقمی 5 رقمی 5 11 رقمی 6 رقمی 6 12 رقمی 7 رقمی شیر پلنگو 20 رقمی 1 رقم 1 او 30 رقم 2 شیر پلنگو
20. Arkadaşlar o şahane akar basizler milyon piyon 20 lira yok kadar milyon şu vardı ka. Au bugün beni şey falan go. Gila da o ta kadın kafa sağ kadın. Gila da böyle aftama şey falan go falan tak en nar to şey falan go. O boşluğu mu fakir şey falan go. Ruhan cisman o şahane şey falan kadar ki mezana. Ben şöyle da çora golü. Tamam ben safet fond bakacağım. Çora golü. Bez bazara şey bacha. Bez bazara. Rakam yazar, rakam dumeli şey falan utan çora golü. Beri. Akay şey Hazır dusa digat munakajun. Akay basa hazır hafsa digat muna. Akay bobojun hazır hazır ne sadro buri digat muna. Akay mahmud se sadro she 800 buri digat muna. Mene şey falan go rakami 2. Rakami 2 şey falan go 11. Rakami se şey falan go 20. Rakami çor şey falan go hoki kanı 12. رقم 5 پلنگو 11 رقم 6 پلنگو 22 رقم 7 پلنگو 10 رقم 1 پلنگو 10 اکادیما bu رقم 6 akar o şamagin var bistizadan böyle daha çok olsa rakami 7 au megen şey phalango nar tomu şere na na baksa şamanın gına da o takan kafa takan böyle şere na nar tomu şey phalango nar tomu böyle şöyle na o şava gel kasöyle o şava böyle şey phalango benim daha şey böyle rakam 6 şey phalango rakam hafif verim au megen o şava akara megen o şava double شمکنیم اکای شهر 1000 او شمونا اکای بخر 1500 دیگه شمونا اکای بابا جونا 1300 دیگه شمونا اکای محمود 700 روبلی دیگه شمونا من شهر فلانگو رقم 6 رقم 7 بریم او خیرت نکنم فراموش نکرده کدیاکا نه اکوج دیگه در جب بابا جونا سیم تا چخم نم تابگو رقم 7 رقم 7 20 رقم یک şey پلنگو 20 رقم 2 20 رقم 3 şey پلنگو او 10 رقم 4 şey پلنگو 21 تمام کلمه گو رقم 5 او 32 o şava رقم 6 şey پلنگو 22 برای جزی کرگی برای جزی کرگی 22 نبود وقتا o şava مگه akay şera akım oraya yazdı bu var o işlem خراب من شهر پلنگو o şava مگه akara مگه o şava گلا دوری با حواس توتاونی دوستان و گماکم o şekil دیگه نه تومن شهر پلنگو o şava بالا akay şehre مگه o şava şey başa مگه akay şehre بعد ama برای akım oraya تدریسی من شهر پلنگو o şava من شهر نه جابو se taksimmiş günü رقم 15 رقم 6 بری او شوا او نه تو بینم şey پلنگو نه تو بینم هم اکساق شما دین مریم اکای شهر 1400 دیگر میمونا اکای بخا 1300 دیگر میمونا اکای بابوجون 1100 دیگر میمونا اکای محمود او میگه که 600 دیگر میمونا من şey پلنگو گلا دا او تا کردیم شدن سا کردیم رقم 6 رقم 6 10 رقم 7 20 رقم 1 10 رقم 2 10 رقم 3 22 او رقم 4 10
چند توز برآمد؟ یک توز، دو توز. شیپالانگو با باره شد، دو توز نیست. یک توز، دو توز. 22. Akademi varadırı mahkamat varamıdır. 22. 22. Akademi varadırı mahkamat ana vara bütün sesleri vara. Ah bana şu an. Nerede Şefalango? Akay bakad vara. Tamam aka. Şefalango. Vara şey rakami 3, rakami 5. Akay bakad güzel rakami 2. Akay bakad rakami 2. Akay babacan çoruşaş. Akay babacan çoruşaş. Akay şer. Rakami ha. Au megim. Ya bordiga 2 4 6 7. Правильно. Дровари чорш дровари рахам хаста дровари. Рахам холимун 3 6. Шепаланго. Одамои ки берун айбозӣ тамошо кардесиян. Рахам 1 мон давара 300 рубла холи ай. Марҳамат одамои варадуру. Шепаланго вара медурем. Мери шерина. Ау мегем шерина рахам 5 заба рахам 6 рафтем. Хиша нишон дадем чор мерем. Правильно. Правильно. Ошада бинайс. Акай Фахридинҷон шебача. Бия акай эшина. بعد اکه ایشین آواز کشتن شه بچه بریم او میگه دوباره نمیدونه اکه فخردین بوزی آواز چیزا تمام بوزی ابیشنده شه بچه بعد اکه ایشین خیلی شدینا اوپا اکه ایشین جلو اکه ایشین که رقم یک دوباره میگیرم تمام اکه ایشین رقم یک دادم تقریبا راکت همه شه بچه اکه ایشین نامو میخواگسی یک کوچک سی اکه بابا جون جون اکه ایشین اکو نیست شه بچه او چرت کردی اکو نیستم اصلا اون تیمون میگه اکو نیستم Akay eşi şey başlar akata mekinim. Au mekin şöyle na. 300 rubli. Bila da ol par kadem kokona sta kadem. Ben şöyle na rakami çor benim. Şey parango rakami 3 و 5 vela karagan u do 5 da bu da rakami 6 raftadı. Правильно? 6 onu sev. Ana şöyle rakami çor benim. Bak ben şaka. Zinda olsun şöyle na. Ana edo bagom kasa çor tayına miram. Benim. Au Regla da ot har kardیم کفون سر کردیم بله کدوم میزن 1800 رو شما میریم اکای شیر رقمی 700 رو وارده 1100 او اد میمونه کجون اکای بوبو 4600 رو وارده شیر بچه میمونه 200 روبل دیگر اکای بخر رقم درو وارد 1000 اد میمونه اکای ایشین اکای تمکنوزی اوپا اکای ایشین پولش اومد اکای ایشین او شیر من شیپالانگا بردیگاه یک سه چهار 5 اکای بخر رقم درو وارد 1000 مون اکای بابا جون 4600 درو وارد 200 دیگر مون ستا اکای شیر رقمی 7 درو وارد 1100 مون چوب اکای ایشین زیاد درو وارد او مون شیپالانگو اکای بابا جون 1100 شکریم در ای بلا 500 مون اکای بابا جون بخشش 500 مون کجون اکای ایشین 300 اومد اکای بابا جون 500 مون 1100 داشت 500 دیگر میشه بچا سلام اوچ شده نیست اکای بالی جون بعد اکای فخری خطا کجون اومد اوچاتو میرسم ما پیش میره شیپالانگو اکای ایشین با اکای فخریدین با اکای بالی جون او میگه من شیپالانگو الله چیه پا اکای محمود جون شیپالانگ اومدی هیچ کارتو دوباره کجون بریم جنگ شیپالانگو بریم شما شیپالانگو رقمی 4 میکشون شیر کفون تمام کفون شون میریم کفون رقمی 4 1800 کس میگن اوشا اکای ایش اومد رقمی 4 شیپالانگو 10 رقمی 5 شیپالانگو 20 رقمی 6 22 رقمی 7 10 رقمی 2 او رقمی 1 او 32 رقمی 2 31 رقمی 3 21 اکادونو بور رقمی 1 اکای ایشنا او شما میگیم شیپالانگا اکا هنوز خدا دروغ نکنه اگه 4 5000 بوید داد نه کارت است او شما اکای ایشن او شما اکای ایشن دادا من نمی‌دونم که درجه 1000
Akay ایشن من نویسیم تا akay ایشن 1800 روبل دست و دوری رقم خورش رقم اوچات خطای و دوره بوزی میکنیم میشم akay ایشن یو راکت ات کنم بریم او شاگین او نار دنیا akay خوجاله امروز بوزی داشت خوجاله دینا بوزی داشت akay خوجاله میگم akay خوجاله روز نیست کو دینا همه akay دینا ختم واقعا امروز زدن کردم داشتی سیویا کذا سیویا کذا akay بابا دهن یا مختدا akay بابا همه جنگینه و دوام میگیرن در همون تکرار کردن میگیرن که چیکار کنیم مفید akay ایشون شیر پلنگ اوس هرون درانش میگه akay شیر خودوری اوس اوکی تمام گام نیست رقم یک زن رقم دو میری akay ایشون جو رقم خوریشی رقم داخل میتونیش akay جان با akay آنوای دار فخردین دار با akay akay محمود شیر پلنگ در همینجا akay محمود او میگن شیر پلنگ akay شیر روبل دیگه دون akay بخام 800 روبل دیگه دون akay بابا جون 500 میلیون 300 روبل دیگه دون akay محمود جون رقم یک 600 ش 500 دیگه دون بریم او میگیم akay محمود او 500 دیگه دو رقم یک اختای رقم دو شیر پلنگ 22 رقم یک تو جخت رقم سه رقم 21 akay محمود جون رقم یک اختای رقم 4 20 رقم 5 21 رقم 6 20 رقم 7 شیر پلنگو 21 رقم 1 شیر پلنگو 21 akadano بور رقم یکم کاست 21 20 سربوز میگیریم 20 سربوز میگیریم 21 20 سربوز میگیریم اونا هیچ خالی شده همه 21 شده و تو بالا 21 akadano بالا 200 روبلی سویبو رقم بالا داره بدونی 200 روبلیش بکنیم میریم شیر پلنگو بالا شیر رقمی انا 3 5 7 1 akay بابا جون گفته 4 درور akay بخا گفته رقم 2 درور akay بخا گفته 2 درور akay او akay جون رقم 6 akay ایش رقم 6 همه دروری من شلو اینا درا 6 بگی akay فخردین گفته 6 بگی akay فخردین گفته 6 بگی من شیر پلنگو akay فخردین akay تا بگین akay ایش رقمو پولش شیر بچا پولش akay جون من رقم 6 هفته تاکی پول کلاشا بریم akay فخردین 200 روبل akay تا بکنیم او میگم بریم 200 روبل شیر بچا 200 روبل سه کس دور اومدن 1000 روبل ویش شاخه جنو بریم و اکی هستا 50 روبلی بود دونه که هستا 50 روبلی نشد دور اومدن 200 روبلی کردیم آم پل دستان میره آدم بریم او میگه شیر پلنگو من شروع نه رقم 20 شد نشون داده رقم 4 میشه پلنگو او من رقم 4 شما ده شیر پلنگو اکو هم وقتا شما ده نه تو میشه پلنگو او میگه شروع نه زنده باشین تو تمام دوستان رو گم کنید دوستان مهربان رو گم کنید شیر پلنگو گاردن مریم اکتا اوپل پارتوفچی akay فخردین جون داوب کارت پول پارتوفچی ماست که داد 48 akay بابا جون رقم 4 درو وردی akay بخیر رقم 2 درو وردی 600 رو دیگه میمونه akay بابا جون رقم 4 درو وردی 100 رو دیگه میمونه akay فخردین رقم 6 درو وردی داوب پول پارتوفچی اوشدیم برای شیر پلنگو 1000 رو شاکدو میزنه او میگه میرم رقم 4 نکشیم رقم 4 شیر پلنگو 10 رقم 5 شیر پلنگو 21 رقم 6 11 رقم 7 11 رقم 1
او سی رقم 2 21 رقم 3 شپرانگو او 32 اکا راز میون سی اشکال او شوا رقم 3 اکا 3 رقم 3 اکا بخیر رقم 4 میره او شوا شپرانگو او شوا باله او شوا مخیو کنو سیاق زارتی نه یک نزده رقم 3 میون پیون نیست یک اشکال او شوا میره درشه نه کنو شپرانگو Regula da outra academia, kafona sa academia. Gilda bule reza. O şamege şey palango, o şamege tamam. O şirato şey palango, akay eşin, akay fakridin, akay valijon kıçı açar. Dakika oda akay eşidin, akay fakridin sayın. Kıçı falan. Böyle şöyle ne? Rakam işte de rakam çoğu şey palango, o şamege kazanıyor mesela. nar tomunu şöyle nar hem atsak şöyle gıla da o takadın kafona takdı. Yani şöyle nar. Akay şey palan 700 rubl دیگر میمونه. Akay baxa 600 kartaza akajon میمونه 1400 دیگر دیگه 1000 rubl akajonو. Akay bobojon pas دیگه. Akay bobojon همینجا şey بچا. sadece fartoy. Akay mahu 400 rubl دیگر میمونه. او میگه میرین کام akay bobo در اینجا باشه بکاپن اینجا. بله شده نه. بخا به بهروز همون آدمی که 1300ش مونده همون کیه در باید تقسیم شما کردی کو بشه پلنگو میکافونه اکنج دادم میتونیم باید اکنج کردیم اکنج چی شد اکنجون خطاج داد کردیم گفتم که جو شدی بکافون نکافون سال دور گرک تکنی های کافون داره و اکنجون خود اکنج کدام میگیره کمی چور شه پلنگو 20 اکنج 5 او 32 دوباره رقمی 3 داره بود رقمی 6 تا 11 رقمی 7 20 رقمی 1 شه پلنگو 20 او رقمی 2 رقمی 3 شه پلنگو خوکی خرد اکجانو بود رقمی 5 رقم با 32 او شامگه بین دار کوچه رقمی 6 اکایی با وجون شه پلنگ مینو 300 اکجانی ما 70 شه پلنگ میریم رقمی 14 رقمی 15 رقمی 6 میریم او میگه میری اکای شه او شامگه طول 6 پاس قبل تکای بونجا شیپالان شما شیرین زنده باشه هزار رحمت بازی کردیم سلامت باشه کجون رحمت بخیر خیلی جنگلی زنده باشی نردیم اکای ایشین همینجا دایی اکای ایشین همینجا دایی رقم 4 6 ما خوری شد بله رقم اوچه هم اکای ایشین دایی بله اوش اکای شیر اوش شیپالان 4 6 تمام اکای ایشین 4 6 دو تا شیر بچه‌ام میریم بازی دوام میتیم او میگم باید یکی فخری نه رقم 5000 رقم 6 میشه پلنگو او شاشروی نه بلا داو تا کردیم کفون از تا کردیم اکای با وجود شما شری نه شما شری پلان او بریم یا تو زنایش میکنه شری پلنگو و میگیم داشی اکای محمود جون داریم کردیم او میگیم اکای شیر اکام توزی میکنه اکابو همینجوری ای اکا توغری 100% یگان چیزی سای شما شری بچا 100% فکر رو نکرد کجون اکای شیر 50 فختای 700 داشتی کارتا زد 1100 دیگر میمونه میرین شیر پلنگو اکای باید فکرش نکشه بچه ها خفشی اکای بخا 4 و 6 اختای کجون انا 1400 داشتی 1200 دیگر میمونه او میگه میرین اکای بابا جون شما در کجانی ما اکای محمود
رقم یک اختر کجان 300 روبل گرد میمونه. اکای ایشن رقم 4 و 6 اختر کجان 1800 و 1600 گرد میمونه. من شیرپلنگو هم اکثر شما در کجان یک قطعه آب بی بخور هر خوب شد. او میگن شیرپلنگو او خوش هوا. من شیرپلنگو اکای فخردین دمیجه کجان من درش هم اکثر دمیجه اکای ایشن 200 توری. بله اکای شیرجون 1100 دلار کجان من شیرپلنگو هم دهنشون رقم 6 میکشون. رقم 6 نه رقم 6 نه. بله رقم 6 میشه بچو. رقم 6 رقم 6 شیرپلنگو 11 فخردین دمیجه شه بچه. رقم 7 رقم 7 11 رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 12 رقم 3 رقم 3 11 رقم 4 11 رقم 5 رقم 5 او 30 اکر او شما میگیم با رقم 30 میون پیون همارا بوشکاست میگن خوب یا دست دارم اکر میون با نیست میشه میره با اکر دونه او شوا اکر فخردین اکر والی جون همجه دهین او میگن شیرپلنگو بین شیروی نه شما شیرپلنگو زنده باشین اکر جان ما زنده باشین. اما کسا شما شیرپلنگو گلا داو تا کریم کپون تا کریم. من شیروی نه این هر پومین شیرپلنگو او میگه من رقم 15 رقم 6 گلا داو تا کریم من کپون تا کریم. بولوی بوم توی دونه تا تاونی دو سال گم من شیرپلنگو اکای شیر 1500 میمونه 1100 داشتید رقم دا بوزی میدرویا. اکای بخا 1000 od میمونه. اکای محمود 200 روبل دیگر میمونه. اکای ایشن 1400 روبل دیگر میشه بچه. برین درس او رقم 6 نشیده اوچات اکای فخردین جون اوچات نیوز اکجون رقمو بوزی کرده سیام ممکن اگر اکای محمود در اینجا باشه بوزی دوام میتونه باشه میره کجا رقم 6 20 رقم 7 21 اکر فخردین جون داو قرار جو خالی بوده شیرپلنگ میره کجا رقم 1 20 رقم 2 12 رقم 3 شیرپلنگو 10 نگر بگی اوچه مجدد که کجا داخل موزیک کنه رقم 4 او سه تا توز او شوا که بگیم رقم 5 خوکی خنود اکجانو بور رقمی سه تا توز او شوا کجانو میره ما رقم 5 اکا ایشن او میگیم او شوا بله اکا ایشن او میگیم شی بچه اکا فخردین جو گم مفهمید اکا جون دا او طرف جو خولی بوده اگر خوی اکا جون مرحمت بوده اکا جون بوزی که اگر بگینه در کنار ما بوزی میکنه خطی قدومش در اکا جون جو خولی شوا اکا جون بکنه ولی بعد در این روی رقم خولی شوا اکا دام خطی شی بچه اکا ایشن بود دو میشه و رقم خطی شیده من شروع نه رقم 5 14 رقم 5 او شما میگم اکای ایشنا او این نه تو پلنگو گلا داو تا کردیم کپون رو تا کردیم وقت گانده کتکون در رو اکای شیر پلنگ 1300 میمونه اکای بخا 800 روبل میمونه اکای محمود 100 روبل میمونه اکای ایشن 1400 داشتی добавиш мекунем мешавад 2200 890 мекунем мемонад 2000 од о шавад ака рақами 5 падака дош ака 200 рубл додум такаҷон рақами 5 11 рақами 6 рақами 6 шерпаланго 10 рақами 7 рақами 7 шерпаланго
دا رقم یک شی پلنگو 22 او مگه رقم 2 22 رقم 3 10 رقم 4 شی پلنگو 21 акаҷоно 22 ши палангои варадро акаҷоно марҳамат вара медорем шерои нар марҳамат 300 рубли вара медорем ау меге ши паланго 300 рубли вара ай нар томни ши паланго мере ши паланго шерои нар вараш дар рақами ана як рақами 2 як нишони дар рақами 2 мерин варадроҳо акай баха рақами 3 мегӯям лубои бурема ака сухан акаҷоно рақами 7 6 5 4 акои варадро акаи шерм акаи эшм рақамотро давара надонеш паланго акаи шер акаи эшм 4 6 э нард бинам ака зинда боши шер паланг акаи шер вара намедонеш рақамотро мере шер паланго акаи шер зад мекунем чӣ мега кашидан мега майда намега намедонеш акаи шер паланг рақамотро давара намедорӣ ау гиладао тар кардем кафона сар кардем шер паланго мере шерои нар ау ака бизанед акаҷоно ба 32 ба 33 илтимос бизанед ба се тату назанед ба худо 200 бохӣ мерава мере шер паланго зачи акаи шер рақамоша намедорора мере шер паланго рақами ду мекашем 7 паймо холӣ мон шер паланго 7 паймо давара холия 300 рубла да мере шерои нар одамои берун ай бозӣ ягон касестай хама у гисой кекига 7 5 шер паланго мерем рақами 2 мерем 2 3 4 6 1 1 2 3 4 5 6 ау мегем шер паланго ау мегем мере шерои нар акаи шер надонам акаи баха рақам шадуровар 800 500 рубли дигаш мемона акаи эш 4 шадуро варда акаи 1400 дигаш мемона ау мегем пик 1200 рубли ош 5 рақам давозяй нар томни шер паланго шайки мазаи сар гирефт вақто рақами 2 шер паланго ау 21 рақами 3 20 рақами 4 12 рақами 5 10 рақами 1 шер паланго ау 20 акаҷоно бур рақами 2 киша акаи 2 акаи баха ош шава шер паланг ош шава мере шерои нар рақами далши ау мегем мерем молдаги карта рақами 3 мерем ау нар томни шер паланго нар том бинам ау мегем мере шер паланго гиладао тар кардем кафона сар кардем мере шерои нар акаи баха шербача оши чава 1200 рубли веек шуд мерем ау шерои нар ҳама сафшон шер паланго рақами 12 рақами 3 мерем ау мегем шерои нар ау ош том шава шерои нар акаҷоно мегем ош шава гиладао тар кардем кафона сар кардем акаи маҳмуд ҳамиҷода акаи эшин акаи баха акаи шер ау мегем акаи 1100 рубли дига мемона шербача акаи баха 500 карта 1700 1500 дига мемона акаи маҳмуд ош дем акаи эшин 1400 1200 од мемона берем ау мегем шер паланго рақами 2 зад рақами 3
بریم. رقم 3 رقم 3 20. رقم 4 رقم 4 10. رقم 5 رقم 5 پلنگو 20. رقم 6 رقم 6 پلنگو او کی خنوی 10 سه تکراته. رقم 7 22. رقم 1 پلنگو او 21. رقم 2 خرید نکنم مخلوق بوده من کنم. رقم 2 20. اکادیونو بول رقم 7 اکا ایشن میشوا رو 70 شدن در کور نشه پلنگو. رقم 7 22 آشا بگشه پلنگو. رقم 1 او درتون بینم گل در بوله автомат شه پلنگو میکنه تا هر کی ما رو یا از عمرش برخوردار بود. درتون شه پلنگو. همه سخت شونه شه نه همه سخت شده میشه پلنگو دارتی. او گل در بلوی رزا کس کارتون مونوس کنه خوش میجاش بریزا. رقم 7 رقم 1 میشه پلنگو. ای بلا اکی بو چپناش مونی بریم. اکی شیر 1500 بمونه که جون. اکی بخار 1300 بمونه که جون. اکی محمود همجا دی امین لو خوربورو روی میلیون کو او اکی امین جون شه بچه شما در رقمی شما اکی ایشن 1200 دوش که جون میمونه 1000 او اکی امین جون سازی تیجی شه پلنگ میره شروع نه. اکی محمود همجا دی رقم 1. اکی محمود همجا دی نیستای. اکی فخردین همجا دی اکی جون. نیستای. اکی فخردین نیستی اکی جون. اکی ولی جون همجا دی اکی جون. نیستای. اکی امیجو رقم 1 مخالی شیشه بچه میگیری پدن نرد بیروت هم آدم رو سوری که خودمون میگه. اکی جونو رقم 1 مخالی شیشه میگیری اکی امیجون. او وقتوار اکی کو اکی وقتوار جمع اکی امین نگه در خدمت شه بچه. اکی پرس دین شده دو رقم دو سه همیشه نم فرابوزیو توی تمام شو پروی شوان تمام شو. پای رقم بعد رقم بوز که بوزیم برو همین شما ایرزورم شما بروین میمونم با اکادیونو رقم 1 مخولیا ایسی فوزالا دورم براجو گاب نسا کمی جون. خیلی رقم 1 اکد همه اکد بخم بیتیم میمونه اکد بخم 1200 دیگه تمام گاب نس میشه پلنگو. رقم 1 اکد بخم 10. رقم 2 رقم 2 11. رقم 3 20. رقم 4 10. رقم 5 20. رقم 6 پلنگو او 23. رقم 7 پلنگو 21. اکادونو بول رقم 6 اکر او شامگه ما 23 من دارش باشه رقم 7. این نار تومون شه پلنگو اکادونو شه پلنگو داگون کاز رقمی باشه رقم خوله اکر همینجا بگه اکر بختوار بگه متشو میره شروع نه گلا دا اوتا کنه اکر ایش او شامگه او مگه شروع نه اکر ایش او مگه اکر ایش او مگه دارد میره اکر جو او شوا میره شروع نه. هیچ کنه تشه پلنگو رقم 1 همه تشکر بخمه تشون میشه پلنگو او میگم اکادمی ما رقم 6 رقم 7 میریم. یک گلا دا اوتا کردیم کفونا سار کردیم. یک گلا اوتا کردیم کفونا سار کردیم. میشه پلنگو اکشیر 1300 دیگر نیونا اکه بخا 1200 روبل دیگر میمونه.
Akay Eşin 1200 karta da 1400 دیگر نمونه. او میگه شیپالانگو رقمی 7 بکشویم. رقمی 7. رقمی 7 شیپالانگو 21. رقمی 1. رقمی 1 10. رقمی 2. رقمی 2 21. رقمی 3. رقمی 3 11. رقمی 4. رقمی 4 10. رقمی 5. رقمی 5 21. رقمی 6. رقمی 6 10. Akademi bulgur kişi malum 21 21. İler buzuma gireyim 21. Daha mı gireyim, yine mi gireyim? Akademi varadı saldırıbılı merhamet şerpalango varam durayım. Au megin. Akoy suluçan avara giri boşa rakam yak mudavaram rakam yak mutra kholiya met kholi nevu akay bakar bugün metatun. Şerpalango varaş da rakami haf nişon da rakam yak mem. Haf 2 5 Akay bakar. Ben pul doğru Murat yönü. Akay Mahmudjon şerpalan to o şli akajon da vay şli rakam yak da akay bakar. Agar girişleri boş şibet tarakam takacağım. Akay bakar. Agam ya dı karta peş o şli akay Mahmudjon. Akay bakar rakami 3 dur varday. Akay eşin çoru şaşa dur var. Şu akay Mahmudjon rakam ise rakami çoru rakami şaş. Rakam ya bitema. Da rak vara. Akay bakar ya kadavara dur varday. Akay Mahmudjon ba di komegum akay bakara meta taşe bacha. O divara bugzara megum rakam ta meta. Nasa akad rakam dur bakir meta. Böyle şerpalango. Akay bakacağım ba di kom bozi prato da rakam soy bişmesi şey bacha. Soy bişma da bakacağım ba. Au megen şeri na gila da ota kare ke fotoğraf sağ kare. Böyle şeri na. Hava kısa şoma şeri na gavlesa. Oy akay Mahmudjon sadar mega. Akay Mahmudjon şerpalan kız rakata kadar bir şeri na rakam ya kame girin metre bakacağım. اینجا هم بچه‌ها میفهمن و هم بچه‌های هرباتیان نه شامل کیروش و اگر کاروش افتاوات های نه کومیل شیپالانگو یک گل کتاگی دختر کتاگی شیپالانگو رقم 7 وارا کلاگه رقم 1 میل شیپالانگو کاس میزان 1800 رول اوش شوا اکای بخات نار بینو فکا کی تعریف کنن چینه اکجون کی تعریف کنن چینه اکا سیویا کدرو واردای بله 200 روبلی وارا بود Akay bakha 500 rubl میمونه 900 شیشه بچا Akay eşi çoru şaşa duvarda akay میمونه 1000 دیگهش بریم یا سه چوب 5 6 Akademi ویل 1200 روبل شیپالانگو او سه تاکاو سه تو میگم بچا اکو اسپاندود میکنه میره شیپالانگو میره شرنا او میگه رقم یک کم بچین رقم 1 22 رقم 2 11 رقم 3 11 رقم 4 20 رقم 5 10 رقم 6 22 رقم 7 شیپالانگو 20 Akademi 22 akoy varadro marhamat varam edin şipalango ana 600 rubli varaşlar şöyle ne 600 rubli vara au megen şöyle 600 rubli varaşlar böyle şipalango au vara 600 rubla dobro pajalo vara 600 rubla böyle şipalango her zaka yakasaka bakat zaka eşin böyle şipalango varaş rakami ya rakami شاش یک نشون رقم دونه دو برا دو سه برا پاس تمام دو سه برا پاس هشه بچو دو سه برا پاس های دو سه برا پاس کدای اکای شیر رقم رقم تمه دروری اکای شیر رقم رقم تمه دروری اکای ایش میگه رقم 4 اکای ایش میگه رقم 4 شیپالانگو درگیر اکای باخا میگه درگیر 4 2 شیپالانگو هاف 3 5 دواره خولی های
شعر نار 7 3 5 دوره خولیای 7 تا دکای شعر پاسش بکشه بچا 7 5 دکای شعر سه دکای بخوام خیلی پاسش کرد شعر پالانگو رقمی 7 5 3 دوره 600 خولیای اصلا که اگه اون بودم اون بودینگری که بگیرن شعر پالانگو او میگه شعر نار گلا داو تا کردیم کافون از تا کردیم دو رقم دو ماد رقمی 7 3 6 خولیای رقم دو کارتا میکشیم شعر پالانگو رقم دو اومد خواهد خیلی چیز حبشه در این تلفنی ما اومد اکا 600 روبل بکا پار توتای او مگه شروع دار میره شیر پالانگو گلا دا او تا کردین کفون از تا کردین میره شیر پالانگو رقمی دو سه خولیای چول انا 5 خولیای 7 خولیای 6 خودم داره 6 یک دوران دار فهمیدن چون رقم میره شیر پالانگو او شوا 7 3 5 مو دوارم خولی بود 1 2 3 4 5 6 7 8 9 ای اکا همین جون شیر پالان اوسپد نکرده اکا جونی ما در کم صدقا یک سال بخدا دام پرسیدم او شوا او میره شیر پالانگو میره دالشی تمام اکا جون اکای ایشون رقمی 4 درو واردای کنه اکای ایشون 1000 دور شیر بچه میمونه 400 روبلی دیگه اکای بخا 600 روی کردی 500 1100 بشه میمونه 500 روبلی دیگه میره شیر پالانگو 1200 پلوس 600 ایوه 2100 روبل او شوا کجانو 2100 روبل شوا رقمی دو میکفونو رقمی دو شیر پالانگو 21 رقمی 4 او رقمی 4 20 رقمی 6 اکا رقمی 6 20 رقمی 1 شیر پالانگو 20 اکا جانو بور رقمی 2 اکا با 21 زده اکا او شوا بگیم 20 توغری میره موندگه اکا بخار او میگه او شوا مونده کارتوی نه شیر پالانگو رقمی سه میره اکا بخار او شوا بگیم چند تا بود دا 2200 پلوس 600 پلوس 300 2200 او شوا میره رقمی سه او نه کوم شیر پالانگو اکا محمود همی اکا محمود ها کسا شما دین اکای محمود همینجا دایی بریم اکای محمود خیلی جواب دوستی تمام اکای محمود شیر پالانگ در همینجا اکای محمود بریم رقم 2000 او اکای محمود رقم یک تمت بخجون رکت اک شیر بچا رقم یک بود اخر اون اکا پاس شیر بچا اکجون رکت میکنیم او میگیم بریم اکای شیر 1100 میمونه اکای بخا 506 زدی 2100 2600 2400 دیگه رقم یک پاس کردی اکای محمود رقم یک کدوم تا کجا رکت کردن اکای ایشین میمونه 200 روبل دیگه او میگه شیر پالانگو اکای محمود اجداد که پوش رکت کنه اما کسخ شما شیره نه اما کسخ شما دین گلا دا اوتا کنین کفون سا کنین خدا باشکر شیر پالانگو خدا باشکر اکای محمود جون شیر پالانگ رکت هم میکنه شیر نه او شیر پالانگو اکای محمود جون اکای امین دلوار جون شیر پالانگ او چی از بگیرم تا کجا بعد اک آخو بگی اک بعد اکای محمود خطر نرسون زیومدین سلام او اکای سلام علیکم اکای زیومدین شیر پالانگ شما در کجا شما شیر زنده باشه کجا من زنده باشه شیر پالانگ اکای محمود بخدو بابا اکای محمود
نیومده که ببینیم شکر جان. اومده شکر جان، نه اومده دیدیم شکر جان. خب اکای محمود ما 300 روبل پارت تا شه پلنگو میریم 200ش میمونه. او میگه شه پلنگو اکای زیومدی جان دا مرگی تمام دا او چه میره رقم خلدوری. او اکای زیومدی جان شه پلنگ رقم خلی نداره رقم دا او چه میره اسم تا رقم این سه رقم مدام خود بشه. انا بدم بوزی یک کنسوم موندای. هو اکای شرجو 1100 روبل دیگه داری. رقم این سه 20 رقم 4 رقم 14 اکای زیومدی جان دا او چه رقم مدام رقم 5 30 رقم 6 رقم 20 اکای شه 1100 دیگه داری. رقم 7 شه پلنگو 21 او کارت ها دا بوزی های. رقم 1 22 رقم 2 21 اکای ما بود رقمی هیچ سی بوده ای. رقم 5 30 اکای شه را او شامگه میرن درس بولشه رقمی 6 ما یه خیال 10 خوندم 20 خوندم او شامگه شه پلنگو نه تو میگه اکای شه رقم زاشه بچا 1100 شه با رقم زاد او میگه من گلا داو تا کنه شه پلنگو کپون تا کنه ببین شروع اینا او شوا فقط مثلا او شوا اکای خوربون زایر و 4 و 6 سوی دور اکجون دا او شه پلنگ میرسیم شری نه اکجونو هم سوی دور شه پلنگو شروع اینا بریم اکجونو ما اکاد او شاد میرسیم رقم خودش هست بچه‌ها میتون تو رقم 15 رقم 6 بریم اکاد زوجی میدینه با اکاد قربان خشه بچه‌ها بریم اکای شه پلنگ 1500 دیگه میمونه اکای بخار 2200 دیگه میمونه اکای محمود 100 روبل دیگه میمونه اکای ایشون او بشه شه پلنگ میریم او میگم رقم 6 میکشیم رقم 6 2 رقم 7 او سه تا تو دکتر او شما بگیم رقم 1 10 رقم 2 برای دلوتون 10 رقم 3 10 رقم 4 21 رقم 5 پلنگو اوکی خنک اکادونو بول رقمی سه تا تو اکاد جو میدین جون شه پلنگ خوز رقم خالی نداره اکادون خودش تفشیت خوندم دو استادیوم نیست اکادون دا او چه رقم مدام خطی اکادون با اکاد قربونه بریم او میگه شه پلنگو او میگه گلا داوتا کنه که کپون استا کنه اکای فخری جون نه رقم خالی بشه باشه مرد ما در فردا نبودی شه بچا نبودی اکادون خالد کنه شری نه باخدا 200 فردا کردن بچه‌ها خوش اکادون اکای فخبا نبودی با رقم یک دکای باخدا بود دو با بعد دکای باخدا گرفتم بود دابران دامو رای داد اکادون ما خودش رقم 7 شه بچه‌ها رقم 1 بریم او میگه شه پلنگو میشه اکای باخدا یک فخری جون خم میشه کوچیا داخل وقت اکادون گفت اگر بخوره تا ایستو اگر بخوره تا وقت خیلی خولی بود اکای زیومدی جو رقم خولی نیست چور شفتو تمام اکای شجاع اکای تا بکنه دام اکای شیر 2300 میشه میمون 2100 دکجون پدرکدون تکجون 200 روز گام اکای بخا 1900 دیگه میمونه اکای محمود او میشیم اکای ایشون زاکت میکنه بوزه دوام میتیم او میگه میریم اکای زیومدی جون رقم خولی نداره اکای زیومدی اکجون داو چردن است اکای زیومدی تمام اکای فخری توری ای رقم خودش رقم داخل اکای زیومدی داد او دکه خدوم میدونی کای خولی میشه من خیال کردم پیش رو برادر رفت اکجون اکجون ما اودام داشتم در فیلم خیلی شما خوندم پایم 10 پایم پیری بود تو خیلی خوندم از خوندم شما اکجون
حلش میکنیم توره. اکا ایشون پول دوم شه بچه 800 دوشی روی کردن 600 روبل دیگه. اکا اجرات خودش جد میتون. میشه پرانگو او میگن شروع نگلا دا او تا کنین کافون سا کنین. رقم 17 رقم 1 میری. اکا پخنیجو ببین رقم خودش رقم خود میتون. رقم 1 رقم 1 22 رقم 2 10 رقم 3 شه پرانگو 21 رقم 4 شه پرانگو 20 رقم 5 اکا ایشون اومد اکا رقم تا بچو رقم 5 اکا 5 ایشون اکا 6 رقم 4 20 برو اکا نه رقم 6 اکا ایشون او 31 رقم 7 21 اکا جونو بول رقم 6 اکا او شامگه با 31 زد او میگن شروع دار گلا داو تا کردن کافون ساکن شه پرانگو بره رقم 2 اکای محمود جون همینجا داری اکای محمود جون همینجا داری شه فلان اکای محسود جمالو او اکای محسود جون خوشحال شه بچه خولی هست نه اکای جون خودی خولی نیست شه بچه بوزی رفته تا جدال که خولی بشه رقمی چند زد 6 رقم 7 بریم او میگن شه پلنگو اکای محسود جون خوشحال شه نه شما شه پلنگ هر وقت شما دین گلا داو تا کردین کافون سا کردین اکای محمود همینجا شه پلنگ اکای شه پلنگ میمونه 2100 دیگه اکای باخا میمونه 1700 روبل دیگه اکای محمود نیست اکا جون زنده باش اکا جون اکای ایشو شیپران 600 داشت میمونه 1000 اوی دیگه اکای محمود شیپران نیستی اکای ترینکاتیجی تاگو باشه زنده باشی اکای محمود 600 روبل 500 روبل دیگه میمونه اکای دیگه داق تیرا میزنه بین شیپرانگو او میگم نه که نمیدونم که رقمو کای خولی میشه برای که همه بودی کریستیان در رقمی داره خیلی خولی شد میشه بچه‌ها شما تو رقمی 7 رقمی 7 شیپرانگو 11 رقمی 1 22 رقمی 2 10 رقمی 3 21 رقمی 4 شیپرانگو چنون 11 رقمی 5 اکاختا 1900 رقمی 5 20 رقمی 6 22 اکادورو واراش 22 ورادرو مرحمت ورا میدونه شه پلنگو 300 ورا میدونیم او اکای شیخ تا 1900 روبل مونگه شه پلنگ 1900 روبل مونگه اکای بخا 2 3 ورا تمام اکای بخا 2 3 ورا تا میره شه پلنگو اکای بخا رقم 1 خاطر رقم 6 ورا اکای بخا 2 3 اکای بخا رقم 2 3 تمام اکای بخا 2 3 درو واردون واو او شوا اکای ایشون رقم 4 ورا دبدورون بریم اکای زیومدی جو میشه اکای سویبوشون اکای شه رقم 7 5 دوارا میدونن یا پاس میکنه اکای دو دام میتون شه پرانگو بنا سه شوره نه اکای ایشون رقم 4 تا دوارا میگیری شه بچا هول ماینا بتو اکای افش کانت خفا میدونن ما گارانت میتون یا بچا 1800 سه 4 تا سه دوارا میدونن شه 5 7 اکای شه 5 7 رقم 4 اکای ایشون اگر ندارد اکای زیومدی میتون بوده که تو کشیدن میپرسه شه پلنگو همین که جواب کنه داد اکای زیومدی میتون اکای ایشون رقم 4 دوارا او میگن شه پلنگو گلا داو تا کردیم کافون تا کردیم من شه پلنگو یک شش ورا کرده شه پلنگو او دو کیسه تا بود رقمی 6 افر یک شده رقم دو میدون اکایش میگه رقم 4 بود درونه شه پلنگو همه رقم شد درون اکایش جو افیتا پیش پیش 4 بله اکایش میگه رقم 4 میگیرم 4 اکای بخنه است 4 اکای ایش نشه پلنگو 4 اکای ایش نه اکای 4 اکای ایش میگه 4 میگیره شه بچو
بریم شروع نه گلا دو تا کنیم کافون سا کنیم بریم رقم یک شش مرا که اگر رقم یک شده اگر رقم شش بریم اگر ایش دو تا رقم دو میشه پلنگو رقم یک شش مرا که بریم بریم او مگه شه پلنگو اگر ایش چون دو تا شه بچا اگر زیوم دیجو میشه شیر نه زیو اگر زیوم دیجو میشه خالیش میتونیم بکنیم اگر شیر 5 7 درو واردی میمونه 1300 او اگر بخا 200 درو واردی اگر جون ما 1700 دوش میمونه 1100 او اگر ایشون 1000 دوری میمونه 700 روبل او اگر جون کس میزنه او شوا 1800 روبل چون 5 او میگه من شروع نه رقم 2 ای در میشه پلنگو رقم 2 رقم 2 شه پلنگو 12 3 رقم 3 10 رقم 4 رقم 4 21 رقم 5 رقم 5 رقم 6 21 رقم 6 که خیلی دواره بود 20 رقم 7 رقم 7 شه پلنگو 21 رقم 1 رقم 1 21 ای بار پدر 21 نالا رقم 21 شد 21 21 20 بوز میگیریم 12 بوز میگیریم 21 21 شه پلنگو اکا 1800 با 4 تقسیم کنیم چند میشه 1800 تقسیم 4 500 روبلی وارا شه پلنگو اکا جونو 500 روبلی وارا آن اکا کوی وارا درو 500 روبلی 1800 تقسیم 4 450 بشه 500 شکلی 500 روبلی وارا 2 3 وارا گفتن تمام شه پلنگو 2 3 وارا درو واردیان وارا شه پلنگو رقمی 4 رقمی 5 رقمی 7 رقمی 1 کارو چاکاجونو 2 3 گرفتم رقمی اکای بخا اکای بخا 2 3 گرفتای اکای زیومدی جون هولا نه اکای سوی بوشنه بگه داخل متوکاجون خوب بازی کنه سشه پلان در اکام صد دلو برام دروز ما نتم کپای ما سو اکای ایشون رقم 6 تا دواره 500 روبل میدوری او مگه شه پلنگو رقم 4 نشون داد رقم 5 میشه پلنگو اکای ایشون نداره اکای زیومدی نمیتون شد اکای ایشون دواره 500 روبل رقم 6 تا میدوری اکای ایشون رقم 6 میگم اکای جون اخی اکای دلوبوی برام میدوری اکای باقی دیدم 10800 روبل رقم دواره گرفت بگم روز ایفیش کافویا با همین خودی من شروع دار کاس میزنه کلمه او شوا من شروع نای سوکتور شما کنه اوزی بسین چی سوکتور 1800 بود 1800 ریت بشه اوکی بله بیا حد بودینگر که مردا گران گیری خطا زایوب میره واقع چه زایوب میریکو اکای پای میشه پلنگو چورت نشون داد ای اکای محمود اکای بابا کنم بازی کرد او گارانی بازی میکنه وقتی دو خود بخوره تا اکای چخیلا زایوب میره دیگه فردا میتونه بازی را 4 5 4 رقم برام بود 3 رقم نبود رو اکای بخا 1100 دور اکای او 100 دیگه میمونه تویز اکای ایشون 700 دور میمونه 100 روبل دیگه کاس میزنه اکای ما 2800 روبل اوش شوا او میگن شه پلنگو رقم 5 میکشون اکای جونو بیارشون هیچ که خطیش که پاب نمیره وا هیچ که خطیش هیچ که پاب نمیره وا اکای جونو نه ما میکفونم اکای جونو یک کفون کنه بکفونم شه پلنگو یک کفون کنه جون مراحت کنه یک کفون کنه شه پلنگو تموم کافون اوش کدو میگیره رقمی 5 اکای شرمون یک گرم خلا دادن
20 رقم 6 اکای اشون 20 7 اکای اشون 7 اکای شرون 11 یک اکای محمود 10 دو اکای بخا 22 سه اکای بخا 11 اکای بخا بافکنون رقم 4 6 برمادگی 3 توز برمادگی 10 اکادیانا بور رقمی 2 اکا با 22 اوش همگی اکای بخا 2800 روبل اوش شوشه پلنگ دو رقم درو اگیم او میگن شری نر مدار سپورتی نار تو میشه پلنگو شامدین بله بله اوش هوا بله اوش هوا اکای ایشون شه پلنگ پافتوری در اکان ساکتا او میگن شری نار همون اکایشون جون پافتور باشه که جون پافتور اولیاک میرسیم میشه پلنگو رقم 12 رقم 3 میریم اکادیانو اچ پرسیم هم یکمگی برای که یکم شد همون چندی بود اکادیانو ما یکم برای که شد ماشین جون نه که فقط اینجا اخی هزار نفر سیصدی بله بریم اکادیانوی سوفتوش میکنیم بریم اکای شه بچه انا 1300 اکای شه دوری در رقم 1100 گردیم اکادیان او میگه میریم اکای بخا 100 داشتی 2800 زد اکادیان 2900 و 2700 دیگر او میگیم اکای محمود 400 دیگر نمونه اکای ایشون شیرپلن 4 و 6 اکتر اکادیان انا حرکت همکی 100 دیگر او میگیم میریم این نه تو میشه پلنگو بله اوشا 2800 شه بچه اوشا میریم او میگیم شیرپلنگو گلاده او تا کدیم شیرپلنگو کافونا سا کدیم آن اکش پلنگو خیلی کفوندن بگیریم اکایش پافتان بگیریم رقم 2 رقم 3 میریم او شوا رقم 3 22 رقم 4 رقم 4 20 رقم 5 11 رقم 6 10 رقم 7 21 رقم 1 10 رقم 2 11 اکادیانو بور رقم 3 اکاد اوشاگن بو اکای بخیر اوشا 22 داد شپلان بین داش بوچه رقم 4 اکا اوش چاشه بچا او میگه شروع دار اگلا دا او تا کنم کفونا تا کنه میره شپلانگو همه کسا خوشا شروع نه همه کسا خوشا دی اکای بخیر اوشا شه بچا اکایشون ناو پلس 700 گذاشت میره شروع نه
رقم 3 رقم 4 او مگه شیپلانگو او گلا تا کنه شیپلانگو کپون از تا کنه برن شروع نار توتاوان دوستان رو گم نکنین برن شیپلانگو او مگه شیپلانگو ایسوکتو اکای شیر نه سر دیگر نمونه کجون اکای ایش نماد اکای بخا 2700 4100 استغفرالله 3100 دیگر اکای محمود 300 روبل دیگر شیپلانگ اکای ایشون 100 یک کنترکت 100 خردوش در کجون 700 روی کنیم میمونه انا 600 400 روبل دیگر او میگه شیپلانگو میرم رقم 4 شما همه کسا گل دبوله تراکتور رقم 22 رقم 5 11 رقم 6 11 رقم 7 شیپلانگو او 10 رقم 1 رقم 2 21 رقم 3 شیپلانگو 20 اکادیونا بور رقم 4 اکاد اوشامگین با 20 زاد بیام تو نماز اکاد ایشنا اوشامگین او تومون شیپلانگو تومون اخ شومده گل دبوله افتما شیپلانگو افتما نفرنا پاک شیپلانگو یا لایکی بونه نخی اکوی نادرومادگی من بلوگ شما با من بچه ها بلوگ لایک بونه نه شروع دار رقم 14 رقم 5 او میگه شیپلانگو بریم اکای شیپچا 700 روبل دیگر میمونه اکای بخا 2900 دیگر میمونه کجون اکای محمود 200 روبل دیگر میمونه کجون اکای ایشن شیپچا میمونه انا 400 800 روبل دیگر دی کارتا دا بوزی میره او شابال اکای ایشن جو او شابال رقم 6 بره دار تومون شروع رقم 14 رقم 5 رقم 5 12 رقم 6 شیپلانگو 20 رقم 7 او سه تا موفق اگه نرد بینو او شوا رقم 1 او یک بفوده افسی بیاک دهیر رقم 2 11 رقم 3 22 رقم 4 شیپلانگو خوکی خنک اکادیونا بور رقم 7 او شوا میگم اکاد شیره میگم رقم 1 بس سه تا موفق هم من میون پیانو اشکاله بچه ها نوکی تری ای برد نه تومون شیپلانگو نه تومون bu dami grup agom دخترک باشن همین بدورن کن دخترک که بود چیکی کدام میگیرن وقتی هم وقتی شوشان کجانو او میگه فکشون او همین اکه ایشینه یک عروس انجام میومتون تا اکه ایشین یک عروس بیوم تا یک دختر توجیهی فقط در درونش تخمک آدم میکشه تمام شیپلانگو رقم 7 رقم 1 میریم او اکای ایشون یک تعارض میومدم دیدم اینجا حقیقت در درونش تخمی آدم میکنی تمام بره شیپلانگو اکای شیر 700 و 1100 دیگر میمونه شیر بچه ها اکای بخیر 1900 و 2700 دیگر میمونه اکای محمود شیر بچه ها 100 روبل دیگر میمونه اکای یکم مولاد دی اکای ایش شیر بچه ها میمونه 600 روبل دیگر اکای محمود جون شیپلانگ همینجا هست اکجا نیما یا او بو شیپلانگ اکجا نیما چه که اوضاع نمونه سر بین شیپلانگو رقمی 7 رقم 1 اکای محمود جون در همینجا شیپلانگ رقم 1 11 نشیده چه کذا رقم 2 21 اکای فخردیو بخدو اگه رقم خلنا شده اکای فخردیو بخدو خلنا شده رقم 3 شیپلانگو 20 همین گفتم رقم خلیش یکم داخل بتون رقم 4 21 رقم 5 20 رقم 6 20 رقم 7 شیپلانگو
22. اکادون با بول رقمی 7 اکا با 22 او شما که بریم دست بالا رقمی او میگه شی پلنگو ای نره بی مکه محمودون کام آواز برو خاطر هتل میکنیم میگیم اکا موزه چایم خواه کلا یگون کام او میگه خیر با یا بالا میذاره که بگیم اکا محمود او شوا نشیده ساکه محمود رقمو دست میاره رقم دست اکا شی او میگه ای نره بی مکه شی او زنده باشه شی پلنگو زنده باشه او شوا میره شی پلنگو Možda udělat jsem čáza, tak jim na kuchy pro mužka drža. Tak jsem hlasal, tak je šej. اکه فخریو شی باشه دام بولو جواب دادم کاکاجون نیوز خلا ششرینا خلی شم یکم رقم ختم میگه اکاجون رقم 5 رقم 7 همین اکه شی زده کدومش زد خوش میشه نه فهم کدوم رقم زد اکه شی 750 7 میره شی پلنگو 7 رقم یک میریم او میگه شی پلنگو گلا داو تا کردیم که فوکافونا سا کردیم میدونم که اکه شی زد نه که اکه شی درستانده کنمش کرد او میگه شی پلنگو اونا شما همه حفیظه من اگه حفیظه موهی های بلد افیری ما خفوب ده توغره اکه فخردینجو ساعت بوده شیر پلنگ شیرینار اکه ایشین اکه شیر هزار اکه شیر 1500 میمونا اکه بخار 2500 میمونا که جون اکه محمود جون او شیر پلنگ اکه ایشین 400 رو دیگه میمونا او میگین 1 2 3 4 5 6 7 ای نار تو میشه پلنگو نار تو میاد که شما رقم 1 20 رقم 2 12 رقم 3 شی پلنگو 20 رقم 4 10 رقم 5 Hazır sadık rakam düşmüş kadar. Ey varak da gel hazır sadık. Bir işte hazır sadık rakam diye zaman şans mı şimdi? چی نفهمیدم وارا شد Saat 100 دوازی بود o da kazıga durma. از اون سریدا ها 600 یاد شوی بله شی پلنگو رقم 5 Sen sonra sadık. من همه دونی سوک رقم 5 20 رقم 6 رقم 6 20 رقم 7 شی پلنگو میون پیونش کنش 11 یه دقیقه همه 20 20 چی گفت شیروی نه 20 بریم 11 های بوزی میگیریم شی پلنگو 20 هم میمونیم 11 هم بگیریم 20 هم میمونیم 10 هم بگیریم ای بچه 20 20 همین 20 20 آخه دقیقا 10 20 20 20 20 اکوی برادرو مرحمت اوخی بچه ها کسک سپانی دو سادی برا دو سادی برا میکنشا برا ششه پلنگو برا رقمی انا یک رقمی 3 رقمی 5 رقمی 6 در رقم 2 میریم اکه بخیر درا برا گفتای اکه بخیر رقمی 2 اکه شه رقمی 4 اکه شه رقمی 4 اکه شه رقمی 4 اکه شه رقمی 7 او میگه شه پلنگو من دو سادی برای کدوم میذاره او شوا بله شه پلنگو گلا دا او تا کردیم که خواه کنم تا کردیم سه کس درو شد بود سه کس درو ماز هزار بود اوش بشا این نه کنون شه پلنگو گلا دادیم به حواس ما شکل دیگر کس این نر بیم خطی شروع میخوندگی از زمین و ریزه ها رو چیدم مولان بچست نگرمی مهنتی رو دیدم مولان بچست چون که من هم در زمان خود در اوگر بودم خوشچین و وانو دست در دست بودم این را شیر پلنگو خدا میفهمید در گذشتش عذاب کشته شیر پلنگو مثلی من بین شیر پلنگو ولی کدا کدوم یک 3 5 6 اگه بخیر میداره درو وارد میمونه شرکت 2500 2300 دیگه اگه ایش رقم شورا درو وارد شی پلان میمونه تا کجا ما انا رقم شورا درو 200 روبل دیگه اگه شیر از یکی 1200 میمونه 1300 روبل دیگه کاش بزنه 1000 روبل شاشه پلنگو او میگه رقم دو میری مبارک تقدیر نداری وقت هر کی میدونه میره رقم 2 رقم 2 20 میگه هیچ یک رقم 3 رقم 3 11 رقم 4
21 رقم 5 10 رقم 6 پلنگو 20 رقم 7 پلنگو 11 رقم 1 پلنگو 20 акаҷонов бе ягон рақами калон рақами 4 21 зад правилно 12 20 20 11 20 20 акаҳо бур рақамишо ака эшно ош медан 1000 боше бача оши чава ау меген шерои на гила дао сар кадем шепаранго кафон сар кадем мене шерои на ау меген шепаранго ау након шепаранго ош чава بریم او اکایش اینجا مگه کار تا 1000 روبل اکایش اوشا او نارد بینم شیر پلنگ نارد بینم یک اون ویش داول رقم 5 زد رقم 4 زد رقم 5 می اوشا میگه شیر پلنگو گلا دودی بداستم راهی دیلکتا باستم او اکای شیر 1000 سال دیگر میمونه اکای بخا 2000 سال دیگر میمونه اکای محمود همینجا ده شیر بچا اکای ایشن 1000 او میمونه داده سال سالشی اکای محمود همینجا ده اکای محمود شیر پلنگ ده همینجایی اکای محمود همین خیلی سوز میشه اکاجون من رو افتاده نمیشه شیر پلنگو اکای محمود 600 روبل دیگر اکتا کدای اکا هم میمونه 500 روبل دیگر او میگه میره شیر پلنگو گلی گلدانه تو توانی دوستان رو گمک یک قط او خورم چی رقم 5 شیر پلنگو 20 رقم 6 11 رقم 7 شیر پلنگو رقم 7 20 رقم 1 شیر پلنگو 20 رقم 2 شیر پلنگو او 20 نارتون بینم شیر پلنگو رقم 3 22 всем добро пожаловать رقم 4 1 акаҷона ки бур рақами кишид бур рақам 1 одам шуда гедамҷа рақами 3 ака ба 23 ошам мега мен дарш боша рақами 4 ау мега акай маҳмуҷон шер паланг ау мега шери на бале акай маҳмуҷон бале шоири навқалам зинда боша шер паланго лубой шера лубой хеба лубой тарз мехон форатон реп форатон суруд форатон или чизи форатон шер паланго ма мехонам девнаем بریم بعد تگ دام کنم ما یازنای دام کنم بعد قدر نالب خطی ریپ دوخی شیر پلنگو اوش شوا اوش شواتون کمی میدنا نام داد رقمی سه باش بیستیزا میرم رقمی چو او ای ناکن من شیر پلنگو گلا داو تریم کفون است کار کنیم میریم شیروی نه او شوا اکای شیر پچا میمونن 900 روبل دیگر اکای بخا 2100 2500 دیگر میمونن اکای محمود شیر پلنگ میمونه 400 روبل دیگر اکای ایشین میمونه شیر پلنگ 800 روبل دیگر او میگه شیر پلنگ میرم رقم 4 میکشویم رقم 4 او 31 بعد می رقم 5 10 رقم 6 21 رقم 7 22 رقم 1 10 رقم 2 22 رقم 3 شیر پلنگو 10 акаҷоно бур рақами 4 ака ба 31 за ош шамаге мере дарш боша рақами 5 ау накони шир паланг шома ден гила да о та каден кафон аз та каден мере шери нар дарши накони шир паланго након бинам ако ман шуморо нар бинам ҳамон гап якта ау меге шавун тамом шир паланго гап тамом бачаҳо ёш гап тамом бачаҳо ёш гап тамом ош шава бале ош шаваги рақами 4
برشه پلنگو رقم 14 رقم 5 بخدا کو آخه باور 20 کاو بزنم کو oş almış oşmuş ku oşmuş o akay faizini buraya بچه ها خطا کشیدم باید رقم 5 کشیدم akay فایزی جان خوشحال شه بچه اما کسا خوشحال استاده خوبه کجانی من زندگی و طور برو آمدین چون کنید چهار داریم بگی دیوانش پلان برشه پلنگو رقمی باید 5 کشیدم رقم 14 رقم 5 برشه پلنگو او مگه شروع نه او akay فایزی جان خوشحال شه بچه akay şey 900 داشتی 700 دیگر نمونه akay بخا 2500 داشتی 2300 دیگر نمونه akay محمود 400 داشت 300 دیگر نمونه کجان akay eşin 800 داشت falan نمونه ana kartazın 1200 دیگر او свай доброй связаться بچه‌ها میاش بس پیدا بچه‌ها سیاز برایتون ما در صنفه بچه‌ها سیاز برایتون akay 5 حاج بابا akay 5 10 akay 6 akay 6 20 akay 7 akay 7 20 بچه‌ها هر چیز به معنی رو حاج بابا جان کنه akay 1 akay 1 22 akay 2 akay 2 20 akay 3 akay 3 11 akay 4 akay 4 12 akadon bu rakam یک akay oşarge ba 22 zam benim darş boşa rakami 2 oş çavakay Mahmud oş çava بچه‌ها سیاز akay Mahmud سیاز برو akay Mahmud سیاز برایتون حاج بابا جان کنه سر حاج بابا جان کنه سیاز برایتون بچه‌ها ما اصلا فدا شما نشه پلنگو من دارش او من نه حالا می اخیرا میشه صوت میشه او نارد بین akay Mahmud شما نشه پلنگو نه کنم بچه‌ها سیاز نبره بچه‌ها سیاز نبره من شروع نه رقم 1 زد رقم 2 بریم برشه پلنگو akay شیر 500 دیگر میمونه کجون akay بخا 2300 2100 دیگر میمونه akay محمود 300 داشت میمونه 800 دیگر رقم داشت کجون میمونه akay اش میمونه 1000 او برشه پلنگو رقم 2 رقم 2 شه پلنگو 20 رقم 3 شه پلنگو او 20 akay پول که که جوی خوری ندارم رقم 5 رقم 4 رقم 4 شه پلنگو 23 رقم 5 شه پلنگو او یو 31 میون 26 کاف رقم 6 رقم 6 21 رقم 7 رقم 7 21 رقم 1 akadyon شه پلنگو بول رقم 5 akay با 31 زد akay فایزی جون شه پلنگ پول دوام akadyon خودش رقم خودش شه پلنگ ندارم akadyon ما شه پلنگ دا اوش از من نشستم میشه akadyon ما بعد یک آدم خیلی akadyon رقم خوری پیشم بعد یک آدم خیلی akadyon کوبرا که فایزی جون او میگه شه akay فایزی جون او میگه شه پلنگ گلا حیرتی گلا داو تا کردیم کافون تا کردیم شه پلنگو akay 5 بوغوز کردو akay 5 زد برشه روی نه برشه پلنگو akay 5 رقم 6 میره یوسپو نسته اونجا akay یوسپو سلام علیکم شه بچه شما akadyon akadyon ما جوی خوری نیست akadyon ما آشرا دارم بخواد akadyon من تا بعد دو آدم شه پلنگ بعد دو آدم میره شه پلنگو akay شه 500 داشت 900 میمونه akay بخا 2100 1900 میمونه akay محمود 800 دوری 700 میمونه akay eşin 1000 دوری 800 میمونه برشه پلنگو رقمی 2 استغفر رقم 5 رقم 6 بخش رقم 6 رقم 6 21 او رقم 7 میچونه چون سلام علیکم شده خوبی akay میچونه مجنون اپای میچونه سلام علیکم پاشا رقم 7 رقم 7 21 رقم شما سوزن تیجه رقم 1 رقم 1 10 رقم 7 21 دارید رقم 2 رقم 2 شه پلنگو او 31 اوش هوا کمیون 31 کچه میشکنه رقم 3
خاکی کنه 10 رقم 4 12 رقم 5 شیپلنگو 20 اکاجانو بور رقمی پد بخیر زمین دو اکا باسیلا کده گلا داو تا کردیم کارتا کشمون اساس سا کردیم او نه تومین شیپلنگو ساعت مثلا او شیپلنگو به اگون باخری هم میگه او شوا شهرنر برین گلو دا گلی ترزا اگر میجونه کارتایمون نوستی خوش میجود برزا او ana ha gılbaz arkadaşlar çor golü tamam arkadaşlar میگه که بزور شد چور ابو گلی کرد tamam arkadaşlar ya akşamda bu film var ki mayda bir de kuma oğuz hafsava kudak mi akşamda göre dıktarcı akşamda khad budar akşam miduzda akşam seven şey palango o şava kaç meden o şava şey palango Апаҷон хитам бозингари чи апашка хитам бозингари акай як тозанавис мекунед 600 тозанавис ки варақси псиёҳ шуд акаи мерин акаи шер рақами 57 айхта шебача 900 700 дигар немуна ау мегем мерин акаи баха 2 айхта акаҷон 1900 зади дошти карта зад немуна 2300 بود. او میگه او شواتاکا. اکای محمود شیپالان. او اکای محمود رقم یک اختار کجون 700 و 600 دیگه میمونه. نارد بیم اکا. اکای ایشون. نارد بیم رقم 4 و 6 اختار کجون اکا 800 و 600 دیگه میمونه. مطلب نگفتم دختر نوز میکنوزی. Akay Maxim خوش آمده شه بچه ای بچه یک پاس کنین مورا موزیک یک کنین تمام شده Akay Maxim جای خوری نیست شه پلنگو هم اکثر خوش آمده Akay جون بچه ها بوزی کردیستن من نتونم اون پاس کنین شه پلنگو رقمی 3 شه پلنگو 31 او ای بار حتی نمیزم میگیش نکنم رقمی 4 22 رقمی 5 شه پلنگو 21 رقمی 6 پلنگو او 22 رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 20 اکاجانو بور رقمی نیمی اکای او شامگه با 31 زده شه پلنگ رقمی زده او شامگه رقمی 4 او میگه شه پلنگو او اپای میچکون جون اما وقت در لابود خانده باشه دختر جون اما وقت در لابود خانده باشه خانده و هوایده باشه که با همراه من باشه میره شه پلنگو او میگه میریم میره شه پلنگو رقم 3 رقم 4 میریم او میگه شه پلنگو میره شه روی نه اکای شه 500 روبل دیگر میمونه اکای بخا 2300 کارتات بوز رقم 2700 دیگر اکای محمود 500 روبل میمونه اکای شیر اکای ایشین 400 روبل دیگر میمونه او میگه میریم رقم 4 میکنیم بوس جو هست اکای بوس شه پلنگ جو نیست اکای جان داو چبره نیست تو بخا جای خالی داری اکای رقم 4 10 رقم 5 شه پلنگو 10 رقم 6 11 رقم 7 شه پلنگو خاکی کنه 11 رقم 1 شروینا او 10 رقم 2 22 بعد نیست شه پلنگو رقم 3 شه پلنگو 22 اکادونو 22 برادران مرحمت 300 برا میدونیم او شه پلنگو بریم برا اکادونو اوچیا دا بگیم من تو شه پلنگو یکم اوچیا دا که فخردین دی اوچیا که فایزیدین بریم اکای ماکسیم بادی اکای فخری اکای ویا اکای چهار فخری جون چیکار کنه شه بچه اکاجون ما شه پلنگو ولا شه رقمی انا رقمی 2 رقمی 3 دخشان شده اسم شه پلنگو اکای شیر رقمی 5 هفته گفتن لبوی برام درون 5 هفت هول اکاجون خوریم بشه کوما اودان کوما بزور میشم اودان نمیوم اکای ایشین رقمی 4 6 همین خیلی
میگیره. انا اکای محمود رقم یک ورا. اکای محمود رقم یک ورا. کدوم میزنه 1800 رو بچه او شواشون. این نه تو میشه پلنگو گلا داو تا کره کفو کفو را سر کریم. میره گل دبوله автомат میکنه تق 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 تق. ای دخترجون. همین تا انیق دختری و بچه با همین دگم بچه نباشی نام تا دخترمون نباشه خانده بمریم. خیلی نام میشه ایدا. کسی میزنه او شای نرد بینون دخترجون. بریم او شوی پلنگو کات میزنه 1800 رو شوا. بله شوی پلنگو کدوم میزنه او شوا. رقمی دو نشون اخشان رقم 3 میلیون 2 3 ورق اگر نه که 2 3 هر جرق اودان بود. بله شوی پلنگو ای ماشاءالله. اکای شوی 5700 رو وارد کدو راکت هم میکنی شوی بچا. بله شوی پلنگ زیر بند رویمون چیکار کنه در زیر بند. اکای شوی 100 دیگر راکت هم میکنی شوی بچا. بله اکاو بسه و وقتی خواهم خونش اکای ایشون 4600 رو وارد 400 دوش 800 دیگر راکت میکنه 1200 میشن. میونه 600 روبل دیگه‌اش. اکای محمود 200 روبل دیگه. او میگه شی پلنگو میریم یا بور دیگه. اکای شی 100 دیگه راکت میکنه اکای ایشون 600 مونده اکای محمود 100 دیگه 2 3 دوباره بود. تا تو میکفونیم او میگه شی پلنگو گلا داو تا کره کفون کفون سا کره رقم 3 شی پلنگو 11 رقم 4 20 رقم 5 21 رقم 6 21 رقم 7 شی پلنگو او 3 تا 10 بازی ترینکا رقم 1 رقم 1 12 تویست رقم 2 20 اکادیونو بور رقم 7 اکارا ای 10 ایکو اکادیونو ما اینا 10 دیدم بخدا هول 20 اکادیونو ترینکاش دیگه نیست بخشیش بخما اینا بخود 10 کیلو کردم پریکین برین 12 20 اگه 20 میدونین 21 اکادیونو با مارا بو 21 شی پلنگو بدونین مارا این 10 بوده کو این 12 بوده این 20 بوده این 11 بوده این 20 بوده اکوی برادرو 900 برا من دفتر دیدم شایستان پاره تمام بریم اکادیونو بالا شده بله بو شی پلنگو شیر پلنگو رقمی 6 رقم 5 شونه 6 بریم 5 6 ورق کدای اکوی برادرو اپای میجونه خیلی چند ساله دختر جون اکوی برادرو او اکای بخد دوسی نستاد اکای بخد دوسی اکای بخد دوسی این نارد بینم اکا بریم رقمو 1 7 4 رقمو 1 4 7 خیلی 99 نبوده بریم شیر پلنگو اکای ایشون رقم 4 تا نمیدروری اکای محمود رقم 1 تا نمیدروری ایشون 4 پاس وارد پاس 7 تا پاس اکای بخد خیلی تو خد رقم دروری اکای بخا خیلی تو خد رقم دروری اکای بیرونه کدوم میتونم بدون شی پلنگو 900 وارد رقم 1 7 4 مخولی های رقم 1 7 4 وارد خولی های اکای بخا بدروری یا بود دو رقم تا بدرون 7 پاس وارد تمام 7 پاس وارد بله ايش برای 900 او تمام اکای بخا ده هرش بدرو وارد اکای بخا خیال کدوم کی نیوی گد نه تا رقم دادن 900 بدرو شه بچا خیلی میره شه پلنگو رقم 6 میکشیم او میگه شروع نه گلا داو تا کدن کپون از تا کدن آنها تانگه دهرویا تانگه دهرو بدن نه غلطا میره شه پلنگو 2 3 ورا اکای بخجون اختیار میره
همین میجوانت جین سلاکتیف رسی گاوزنو در دختر دیگه گاندا موناندا و همین نوی کانالیستان نبود و دیگه کانال نمیدونه نه کانال شود میکنم شکر السلام علیکم سلام علیکم اکادیونو یا بردگی های پرسون واره نسلا هیچ کنم درویا تو خدو سه درمگه یک هفت چول مخولی های هیچ کنه سه رقم شش میکشم شی پلنگو ایدو رقم پنجه میریم در دخترک دیگه هم هست دمی گروپ هایمو اصلا در گروپ هایمو با سخت کرد یک دو سه چور پنج شش هفت هشت نه و همه اکای فایزین بروی رقم چور ای بلا اکای فایزین از پید نکردم نخ یک سوال پرسیدیم تو دیر جواب دیم اکو روزی همه اکای فایزین یا بر بود روم اگر روزی باشه می دروم روزی نباشه هیچی اکای فایزین توگریا میگه تا سامو تموم اکای بخا 2700 دوری 2700 مینوس 1800 میشوند 900 دیگر میمونه کاش تموم اکای بخا میمونه 900 روبل دیگهش میریم اکا جونم انا اکی سو میکنم 1800 پلوس 900 پلوس 500 چقدر شد 1800 پلوس 900 پلوس 500 3200 روبل او شوا بکاش 3200 روبل او شوا میریم رقمش نفهمیدم ایسر بکشم یا بو کافونم شون کافون کی گیره اوش ما توقع اکای بخاطر رقم دوباره میگه کی کافون تموم 3200 روبل اوش شاشه پلنگو میرم رقم 6 او میگیم رقم 6 پلنگو رقم 6 20 رقم 2 اکای بخا 11 رقم 3 20 رقم 5 22 اکو بور رقم 22 رقم 5 شد 22 اکای شهر اوش هم میگیم شی پلنگو بریم رقمی 6 مونه کارتون ها اوش هم میگیم رقم 6 بریم او اکای شهر اوش شاشه بچا من داشتی گلا داو تا کرد کافون از سال کرد اکای باخن یک کلون تیرا گرفتی اون تعلیم میشی دو رقم در کور نبود خاطر تو با یا رقم تا دو واردی ولی اوش هم بالا خا اوش هم میگیم شی پلنگو میریم نه تومنو شی پلنگو اوش شاشه اوه اتو میجگون یا برمان از شیر بگو منم شیر بریم او میگیم شی پلنگو گلا دا او تا کردن کافون از سال کردن شی پلنگو بریم رقم 5 رقم 6 میریم او نه تومنو شی پلنگو بریم اکای شیر 3200 میمونه 3100 مونده 3100 2900 رقم دوری اکای بخن 900 دو مون دوشت اکای 700 دیگر میمونه اکای محمود 200 دوشی 100 دیگر میمونه اکای اشیم شیپالان 600 دوشی میمونه شینا 400 500 دو رقم 400 رو دیگر بله بریم گیریم تو مینوس چقدر اکای 100 مینوس بودی گیریم تو شاکا جون رقمی 5000 رقم 6 بریم بله رحمت رقم 6 22 رقم 7 19 میجون تو در مسکوی رقم 1 10 رقم 2 شی پلنگو 10 رقم 3 شی پلنگو 21 رقم 4 شی پلنگو 12 رقم 5 شی پلنگو 20 اکا بور رقم 6 اکای او شامگیم با 22 زده اکای ایشون او شاشه پلنگ میگه رقم 5 او میگه شی پلنگو اوه انا که вообще عذاب نکش چه خیالت که تو درجه به جایی به کسی ما دوارتن تمام تو نمی نمره 929
سه ترک 60 ما در بود بنویس بگو من جونم تمام لا تاس با خود گفت نمیگیرم او مگه میشه پلنگو یک گل دا او تا کردن کفون سار کردیم میریم یک گل دا بود افتاد اصلا فرا تخت رقم شهر رقم هاف من اوشا کدوم میذاره شه پلنگو کدوم میذاره اوشا ای نه تو میشه پلنگو شما دین رقم شه اکی 5,7,902 شکل اکی شه نو 2,700 دیگر اکی بخام میمونه 500 روبل دیگر اکی محمود شه پلنگ او شدیم اکی ایشن 400 میمونه 800 روبل دیگر بین شه پلنگو رقمی ها 2000 رقم اکی شه در واتساپ میمونه زمین نمره 911 9 سه رقم دار بین شه پلنگو رقمی ها 21 رقم 1 رقم 1 11 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 22 رقم 4 رقم 4 شه پلنگو 11 رقم 5 رقم 5 10 رقم 6 پلنگو خوکی خنک 10 اکادونو بول رقم 3 اکا 23 او شامگه من داشت باشه رقم 4 او میگه شه پلنگو نه تو می ها خدا شما دیگه او تا کردن کفون تا کردن من شروع نه گل دا بالای بوم توی دور تو تمام علی او اکا جو شه پلنگ شما دی رقم 3 رقم 4 میریم او میگه شه پلنگو همین رقم خورش ها یکم مدام اکای فخردین دیم مدام اکای فایدین مشکل ما بود بوم تو با من کنه ما فراموش کردگان نو نویسگان در کاغذو بریم اکای شیر 2700 داشتیم میمون تو در رکت که بنویس اکاجون 2500 دیگر اکای بخا رقم 3 زد اکاجونو رقم 3 زد میمونه شیپان 900 دیگر اکای محمود شیپان در اینجا اکای ایش میمونه 600 روبل دیگر اکای محمود همینجا داری اکای بخا شیپان ای اکای محمود همینجا داری اکاجون بخا تو زوری بره شیپالنگو او مگه شروع نه اکای بره شروع نه پلی اکای پارتون و بریم اکای شیر 2000 تا پارتون شه بچه 2000 تا رکت اکدون بریم شیپالنگو پل تو پارتون اکای بخا ای اکای انا شیر پل تا پارتون 500 دیگر میمونه اکای محمود همینجا ده شیپالنگ اکای محمود 600 روبل دیگر رکت اکدای 600 روبل دیگر شرکت اکدای میمونه 500 روبل دیگرش او مگه شیر اومد زنده باشه اکا اومده باشه رقم 4 میکشم 22 بله رقم 4 شه پلنگو 20 رقم 5 رقم 5 شه پلنگو 10 رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 ای پاد 22 برو رقم 1 رقم 1 شه پلنگو 21 رقم 2 رقم 2 شه پلنگو او 22 رقم 3 رقم 3 شه پلنگو خوکی خنک 22 اکوی برادر ما ها 300 برام داریم او میگه شه پلنگو 300 برا شه پلنگو 300 برا میریم
هیچ نفهمید. حالا چیکار باید میبینیم تا شیر پلنگو به بخش زو کردیم که شاملو خطر همراه بانم گذاشتم. دو شروع نار. وارش رکجون رقمی 7 رقمی 2 7 شان نشون رقم 1 میشه پلنگو وارا درو اکای بخش وارا اکای بخش میگه 3 دا کانسا وارا بیز بازارا اکای شیر 5 وارا اکای شیر 5 وارا بیز بازارا اکای اشون 4 6 soyboş girişta اکای اشون رقم 4 6 girişta اکای محمود رقم حمید اکای فایزیون 6 6 soyib اکای اش نکجون رقمش درو واردا وارا چندی وارا سادی اکای محمود 300 رقم حمید رو اکای محمود بریم اگر ندروید در اکای فایزی بگی تمام میگیم در اکای محمود داد رقم یک اکای فایزیون نموند اکاجون که اگر رقم میتیتا اکاجون هم دوباره برای که اکای خوریش هم بخود داوید اکاجون لیکن دوازی پراسپورت نام اکای مکا بوشه و یا نبوشه خیلی شه بچا قد دست که رقم خوری نشیده استیان میریم شه پلنگو او میگیم شه پلنگو میریم او ایفار خطرت نالات خود او بخشم خونه ما خنک شده داشته ما کل نکرده سای اوه اکای بخشم بگو میگی چه بریم میره شه پلنگو او میگه شری نه گلا داو تا کرده کفون سا کرده چی شه پلنگو رقمی 7 دو برا کدای 7 کشا نشون دادگه کجون ما رقم یک میریم پراوینا او میگه شه پلنگو کدوی مثلا 1800 رو شوا اکای بخر رقم 3 درو واردا میمونه 600 روبل دیگه اکای شه رقم 5 درو واردا میمونه 200 روبل دیگه اکای شه 4 6 درو واردا او اوش ما کجای ما میشه اکای محمود میمونه تا شه بچه 200 روبل دیگه اکای جون 1800 روبل او شوا مفید کدوم میروی نفهمیدم که کدوم مترو دی حالا چه مترو دا کجون طرفو اینا میسکیدن شه پلنگو تمام شه پلنگو میرم رقم یک میکشم رقم یک میجگم به نمره 60 من بنویس رقم یک 22 رقم 2 رقم 2 11 متر کم کردم تراک رقم 3 21 رقم 4 10 رقم 5 رقم 5 10 کمی نویسی رقم 6 رقم 6 10 رقم 7 رقم 7 20 اکادونو بول رقمی یک های بفکرم اکای محمود 22 کلگیای 11 21 توگری او شامگه اکای محمود اشای پلان یک کمورا که کارتاش یکیش زد دوارا او شوای رقم دومه او میگه شای پلانگو گلا دا او تا کنین کفون سا کنین بریم او شواکای محمود گفتم شای پلان او شواکای محمود او میگه من شوتی منسی توشش پاکتور تمام اکای ایشی چولشش توخ ساعت نگه ما هیچ کمی تو مفید او میگه شای پلانگو او همین کاسا ناکنین چون دست نکنه بالا که محمود دیر و یادم کرد و یا شی پلان او 50 پاکتور تمام اکای شی 50 پاکتور میره شروع اینا رقم 11 رقم 2 میریم او گلا داو تا کردن کفون سار کردن میره شی پلانگو اکای شیر او شدیم اکای بخنا انا 400 رو بلگرد میمونا اکای محمود 200 میمونه اگه بود 2000 میشه 1900 دیگه میمونه اکای ایشی رکت هم میکنه میره شی پلانگو او میگیم
Aka Eşin 400 رو بلدم akajon nima? Aka Eşin 400 رو بلدم ya borzi belbam budrum akajon nima? Merin. Aka Eşin şey falan 400 رو بلدم akajon nima 200 رو بلی دیگه. Au میگن شعر اینا. Au. Gula da o ta karen kafona sağ karen. Me şey falan go. Eşin pas bu. خیلی نکن شیر پلنگو دارو رقمی دو رقمی دو شیر پلنگو دا از خالی میشه رقمی سه با شما به دو میشه رقمی سه 21 رقمی چور رقمی چور 11 رقمی پنج رقمی پنج 11 رقمی شش رقمی شش 21 رقمی هفت رقمی هفت 10 رقمی یک رقمی یک شیر پلنگو 12 Akajon'u bu rakam 2 rakı. 21 21 21 11 های بازی میگیریم 10 های بازی میگیریم 10 میگیریم 5 تا میگیریم اکوی وارا درو مرحمت سسدی وارا شیر پلنگو میریم اکاجونو ما اکای بخا گفته سه وارا او میگیم اکای بخا خوش ده وارا یا اکای بخا خوش ده وارا یا اکای بخا خوش ده وارا یا اکوی وارا درو مرحمت اکاجونو بنا سه کی ده وارا میدرو یا او شیر پلنگو وارا شده رقمی سه رقمی شش سه نشون رقم 4 میریم اکای بخا رقمی 2 اکای محمود رقم 1 رقم 1 2 1 اکای احسان سوزی تقاطع خوبه اکاجون سلامتی و سوز تین جوان است شما اکای احسان جون اکای شیر اکای چورو وارب نیست چور برادر نیست تمام اکاجون 4 دواره نبوده اکای شیر اکای شیر اکای 5 7 میدرو وارده او میگن شیر پلنگو شیر پلنگ اکای فایزیدین همینجا دایی اکای فایزیدین شیر پلنگ 5 7 در اومدگی های اکای فایزیدین همینجا دایی شیر بچه ها 7 تا گرفتگی 5 7 تا گرفتگی اکای 4 اکای فایزیدین میگم تو اکای فایزیدین نیست او میگن شیر پلنگو بله شیروی نه شیر 800 رو بلدم اکای شیر 800 رو بلدم بله شیروی نه او میگن گلا داو تا کردیم میدونه سپاه چه فرق او اکادونو رقم 4 گفتم اکای فایزی میتونه اکای فایزی نیست فقط نمره کارت نیست اکای احسان نمره کارت دنی سه ترک علی شگاچه بچو ایدا میزنیم مثلا 60 اول اکادونو رقم تنها کنیم اوچا گیریم با اکادونو ما اما تومه برای کنیم اکادونو رقم 4 مدوره 300 روبل خولی اینست اگه بودینگای که رقم اوت میشه او میگیم این بوار بریم اکادونو رقم 4 خولی شیر پلنگو رقم 4 خولی نیست اگه رقم گیر نباشه میکشم رقم میتونم باید میکشم یکم نیست میرم رقم 5 اکای فایزدین یا بولگار پرسنلیتی چه با اکای فایزدین نیست میرم رقم 4 بگی 4 بگی گیرتون 4 اکای محمود میرم او میگه شیر پلنگو اکای محمود رقم دروازی بگیش 1800 رو کس میذارم اون شوا میریم اکای بخا رقم دروازی 100 رو دیگه نمیشه بچا اکای محمود رقم 4 دروازی 1900 شونه 1300 دیگه است اکای شیر 800 رو که 200 رو دیگه نمونه او میگه شیر پلنگو میره کله مثلا 1800 رو شوا گل دا بوله بون تو تمام دوستان گل کنش رقم 4
رقم 4 شیر پلنگو. رقم 4 11. رقم 5 رقم 5 10. رقم 6 رقم 6 اکای ایشون 11. رقم 7 اکای شیر. رقم 7 11. رقم 1 اکای محمود 12. رقم 2 اکای بخا 20. رقم 3 اکای بخا 20. اکاجونو انا که چی شد؟ 20 20 20. 11 همه گیریم. 10 همه گیریم. 11 همه گیریم. 20 20 10 همه گیریم. اکاجونو با واش ده 600 روبلی. الو علی سیویا. علی سیویا. نفهم. او تو خطا کنی چرا اونجا؟ چه پلنگا 600 روبلی برام دروین. واش رقمی 7 خشن نشون داده رقم 1 میریم. 7 2 3. Ако е варадоро 600 давай. Добро пожаловать на вара 600. Ҳасан агам варадоро 600 шефаланго набошад ҳаст мо мекашам абранда. Хуб. Seraqam siyak. Vali, seraqam siyak. Arkajono. Rakam ise 20. Ne, rakam ise 20. Rakam 2 20. Rakam 7 20. Beni Arkajono. Ako arada 600 medure, akay Mahmud rakam 1 da vara medure 600 da. Akay Mahmud fitep pishkan. Akajono o fi 600 rubla kime duruyor? Akajono hiç kanese 6 5 çok hiç kanan duruyor. Na duruyor Akajono da. Sayit salam şogi. Akay saytiji khshon she bacha. Khshon she falan. Akajono hiç kanese daste kas bekashun. Ay odamı khshon yak hasan da bakay benim odam bigireyim. Şey Mahmud 600 benim haftaya. Tamam. Akay Mahmud. Bakhaz kartara. Şikaş lazım kartara. Akay Mahmud rakam ya kabudun oğlum ta. Akay Mahmud. Merin. Dagom akay kartay Mahmud'un ne duruyor ki? Akay Mahmud rakam ya kabudun oğlum. Akay Faizijon yak odam şomu duramadım ta. Yak odam şomu duruyor. Ya kemi mümkün şava mümkün ise ki. این همه مخزن میگم من بود رو نگاه اکی محمود لابکا اکا جون ای گفتن آوازم داره میگم اکا رقم یک بود دارم جواب نمیتی اکا دواره 600 رو رقم یک تام داره میخی تمام دواره اکا جون رقم یک اکا محمود رو واردای میره شیپرانگو اکا محمود رقم یک رو واردای رقم یکا اکا فایزنی بوله رقم 50 اکای فایزی رقم 50 1 5 شه پلنگو رقمای خولی مون بیا ورگا پمبوک مکجونو 7 دواره بود 2 دواره بود 3 دواره بود یک درو واردم 5 درو واردم شه پلنگو 6 4 مخولی ای اکجونو 6 4 خولی ای اکجونو هم درو هیچ سوز میشه هیچ کنه درو هیچ میشه بله شه پلنگو 6 4 مو دواره نه طرف خولی ای بله او میگه شه پلنگو
акаҷоно рақами 6 чормо давараи 600 холиай тои 900 мегӯ мере шепаланго ау мегем шепаланго гила дао та карем мидона кафонкавота та карем эй бар қадараш нала акай саида медуро ягон рақам чараш ҳай ҳич кана дура шепаланго мекашо метун то шепаланго 64 холи мемону мере шепаланго ҳич канестай ай рақам як мекашум бале рақами 64 холиай 1 2 3 4 5 6 акай саиҷон да прасо шебачо ҷонес акаҷон шепалан мери акай маҳмуд ҷошнем ака 1300 дошт акаҷон мемона 700 рубли дигар мери акай файзлинҷон чанд супарсав дихид акаҷон 7 зади 7 давози будо мери акай файзлин чанд сум ҳаракат карда шебача хидид чай интернет ахарба чӣ намедона я Сбербанк о акай амиҷон диловару салом алейкум шепалан хушомад акаҷони ма акай файзлин чанд сум ҳаракат карда акаҷони ма хидид файзлин дакиҷо буда кӯбака акай файзлин акай файзлинҷон шепалан хидид чанд сум ҳаракат кардӣ акай аминҷон шепалан 500 рубли домадай меморид буда я ҷобу несид мони хамуда мерикадагия ҳамо ака чек мепарта чек шебино 400 рубл акай файзлинҷон шепалан 200 рубли дигар ракета мекунем акаҷон акай амиҷон шепалан 500 омадагиай оли акай амиҷон ягонта холи нетона шо бурам акай амиҷон дар дасти ма 500 дори шепалан мерем о чува одам дар курай та манам одам дар курай акай каши демиш дига фоида надора алиш байш намекунам 64 мон холиай акай файзлинҷон шепалак ҳамиҷа даи акай файзлин як бурдига мехӯрам 7 давара буд акай маҳмуд дуромад 700 мемона акай файзлин медура 200 дигар ракета мекунам мерем акай маҳмуд айфирис пешай акай маҳмуд мара зан зад гал зад акай саиҷон бозимо тамом шуд биё шепалангу ман ҳисоб кунам бигиша 1800 плюси 600 плюси 300 2700 вик мешава акаҷоно 600 туғри бале бале 600 туғри аз се рақам буд акаҷоно акай файзлин шеп ҳамиҷа дар акаҷон я ау бука хафта рақам табу кафонам акаҷон бемам акай файзлин این بچه بخری وارا وارا همه وارا آبیشیم اونا شما وارای 1800 دونیم هزار گذروندگیم هیچ قازو نکشیده بودیم و وریا پول میپرتم
هم بعد اوی کرموش ورم وری پارا بله شیر پلنگو یا برگر سوکم 1800 پلوس 600 پلوس 300 اکادون 2720 میکافون رقمی یک بار میکافون رقم یک میکافون 4 و 6 ماه شیر پلنگو خولیای بریم او میگیم رقم یک همه در بود 2700 شد رقم یک رقم یک 10 رقم دو رقم دو 23 رقم 3 رقم 3 20 4 خوله رقم 5 رقم 5 20 رقم 7 رقم 7 خاکی خنود اکادون بود رقم دیگه اکا او شما میگیم با 20 اکایی باخا او شما شیپلان 6 رقم که خالی بود شیپلانگو اینها بریم اکادون بازی برای خیماش او میگیم شروع نام بریم گلا داو کار کنیم کفون استار کنیم اکایی ایشون شیپلان در اونجا اکادون ما او میگیم شیپلانگو او میگیم اکاد 2700 او شما میریم شروع نام رقمی 2000 رقم سه میریم بریم شیر پلنگو اکا او شما میگم اکا شیر او شدی اکا بخیر 2700 زدی میمونه 2600 در رقم دور اکا اکا محمود شیر پلنگ میمونه 500 رو دیگه اکا ایش میمونه او میگم شیر پلنگو رقم سه میکفونیم بابا تم اپا میگم شو میگم خیلی رقم دکسه داشتم رقم 3 10 رقم 4 22 رقم 5 شیر پلنگو خاکی خنوب 11 رقم 6 رقم 6 12 اکا اینجا خطای خالی نشه شیر پلنگ رقم 7 پاس میشه که خالی میشه 10 اوچیات خطا کجونه ما رقم 10 خاکی خنوب 10 رقم 2 شیر پلنگو خلاص 21 اکا جونو شیر پلنگو او میگیم شروع اینا رقم 4 با 20 زدای مانا گل دا بوله بوم توی دولا تو تمام نشسته بودم بریم او میگیم پلنگو این نه کوم شروع نه همه کسا شما دین همه کسا شما دین رحمت که افیره عبود کوز دین افیره عبود کوز دین اکا ایشون جون شیر پلنگ بدهی اکا ایشون بریم اکای ایش شیر پلنگ همجا دایی او اکای محمود از نارد بیم اکا جون زنده و شکا جون های خیلی ده او میگی با ما دارمش میگیرم بریم اکای ایشون شیر پلنگ پاستور یا پاس اکای ایشون جون رقمی 14 رقمی 5 میره شیر پلنگ چند زد دور تصفیر نکن رقمی چند آخه بیاد شما میشتو که همه فراموش میکنی گپو ما کروی کدگی ما رقمی 14 او شهر رقمی 5 میره شیر پلنگ گلا دا او تا کردن توی دور کپوش سار کردین برن شروع نه تو میشه پلنگو شما دین او بریم اکای شیر همینجا دایی 600 رکت نکرد میگه می اکای ایشو او بو شیر پلنگ او همینجا ده هست کجون یا او بگو کجون بو بیت زیق میشه شیر پلنگ نرد بینم اکای بخا 2400 دیگر میمونه اکای محمود 400 روبل دیگر میمونه اکای ایشو رقم زد 400 روبل دیگر میمونه اکای شیر میگه 600 رو بکت کردم اومد اکای میمونه انا 400 روبل دیگر او گلا دا او تا کردیم کفون استار کردیم رقم 5 رقم 5 10 رقم 6 رقم 6 22 رقم 7 رقم 7 11 رقم 1 رقم 1 21 رقم 2 22 رقم 3 20 او اکای شاروخ شما دی 20
Акаҷону 22 вараш сесадруби вараш шепаланго. Акао вара медуне шепаланго 6 шуша нишона рақами 7 мерим. Анум я Аллоҳ акай ба хамат аз қатил ми қасшиносем чақчақ мекунам мақсад ба ҳамин я бор мара қатия наки ту мара намешуд медоне ки дар ҷои суҳбат мекунем я бор намедиҳу дар ҷои ягон ҷӯшбар ягон чӣ бихӯрем ҷа як минут духтаре ки намешуд торухи даъватши ака ба тара чӣ бугуди ай бале мере шерпаланго вара медуне шерпаланго сисади вара 400 акаҷон ака эшим 400 мунага шерпалан ака эшимҷо 400 гам мегай шерпаланго вара шер рақами 6 рақами 2 ме она шовакма чӣ бугун дури пади традно ака просто ту бугу охи шарта наздик бошум акай маҳмуд рақами 1 акай шер 57 акай шер 57 марара ной негу охи хай дутар майло какалам раднего акаҷоно рақами 3 акай баха биё шерпалан рақами 3 давара медурори акай баха рақами 3 ша медурора маҷбурш мекунем медурора акай баха рақами 3 ай немега бахду акай баха рақами 3 намедурори дурор рақами 3 дурор мега акай эшин рақами 4 медурори не мара хади гапҳо нагу мара намефора акай эшин рақами 4 медурори агар 4 надурора 4 мо холӣ мемона шерпаланго биик баша рақим 1000 ау мере шерпаланго ай рақами 7 мекашем шерпаланго 4 бара не тамом акай шуҷон гап нест шербача мерим акаҷоно рақами 4 мо холӣ ай акаҷоно рақами 4 мо холӣ ай шерпаланго рақами 4 мо холӣ ай ако рақами 4 мо давара холӣ ай ау мегем мен ҷона ту бозӣ намекунӣ рақами 4 бигирӣ мерем акаҷоно рақами 4 ҳеч ка надорад 4 бигӣ акай аминҷон гуфта 4 бигӣ додум акаҷон мерем рақами 4 акай аминҷон ау мегам акай аминҷон давараи шерпалан бозӣ пратӯи соҳил дорад мерем ау қанд табуза намекунӣ молодец бахтидор акай уҷода акай аминҷон додум ша акай аминҷон шерпалан мемона акаҷони ма 200 рубл дигар ау мегем мерем акай шорух додум рафт акай баха шерпалан рақами 3 дуроварди мемона 2200 дигар акай шер 57 дуроварди акатак акаҷон омада мемона 300 рубли дигар акай маҳмуд рақами 1 дуроварда мемона 100 рубли дигар ау мегем мерем як бор дигар акай амин 200 мемона акай баха 2100 мемона акай шер 2 рақам дуроварда 300 дигар мемона акай маҳмуд шерпалан мемона 100 дигар ау мегем шерпаланго кас мезанад ош шава акай шер омад 1800 рублш зинда боша шерпаланго ҳама киса хушомада шерпаланго ай рақами 7 мерем шерои на рақами 7 шерпаланго кас мезанад ош шава рақами 7 шерпаланго 21 рақами 1 шерпаланго 21 рақами 2 шерпаланго 20 рақами 3 шерпаланго 10 рақами 4 шерпаланго 22 ау рақами 5 шерпаланго 22 рақами 6 шерпаланго 10 акаҷоно 22 вара 900 рубли марҳамат вара шерпаланго ау мегем 900 рубли вара медурем бале бо вара 900 бо вара шерпаланго мери шерои на ау мегему вара шер рақами 4 рақами 5 4 хушан нишона рақами 5 мерем акай баха 2 вара акай баха гуфта дурам любое время буду всё акаҷонои ба астали акаҷоно 1 2 6 3 шерпаланго давара намедурем акаҷонои ма
Akadyon pastay hova ne bilirse şey palago. Be sadrubli vara. Akay Mahmud rakam yak. Akay Mahmud rakam yak ki boşan Akadyon da sima sadrubul dor Akadyon 800 digar akay Akadyon ma. Şey palago haf shash se. Akadyono rakami haf shash se. Şey palago rakami haf shash se. Neyse اگه کس بگیره میریم کارتو کشیدن میگیم بگم کس پایشون هفت شش سی اکه شش ورده نه تمام اکادیون هفت سی شه پلنگو هفت شش تمام اکه ایشون فهمید شه پلنگ اکادیونو رقمی هفت شش سی اون دوای سالوگا خولیار بریم او میگه شه پلنگو گلا داو تا کردیم تفاهم رو کردیم بریم شه کیمینا یکسیم خاطی پاند اکوی بیرون عبوزی اکوی بیرون عبوزی یکم کاسه هفت شش پنجا بگیره شه پلنگو یکم کاسه که رقمی هفت شش پنجا بگیره بله شروع نه رقم 5 میرم شه پلنگو 5 وارک رقم بده 4 وارک رقم بده پراوی نه بریم 5 7 6 3 خولیای значит 1 2 4 پراوی نه اصلا پراوی نه کجا 1 2 3 4 5 6 7 8 9 او میگه شه پلنگو بله شروع نه نکی تو اکای بخا رقم دو را دو وارد اکادیون 2106 بچه 2100 مینوسی 900 اکادیون 1200 نمونه او میگه شی پلان اکای محمود اجداد میکنیم اکای محمود 800 دیگر اکتا میکنه بوزده دوام میتیم گلا داو تا کردیم کافوندن همون سار کردیم ای بوی ای نار تو میدو اکای محمود اکای محمود 1000 شما دادم میمونه 200 روبل دیگاش بریم کس میزنه شی پلانگو 1800 پلوس این 100 3000 ساعت میشه 1800 3200 لیگ جو شوا اکادیونو توی هم اصلیت و اکادیون بگه که خطی کی میره و اکادیونو اکای بهروز ده همجه ای اکای بهروز اکای بهروز 300 روبل تر اکای اکادیون شیر بچه را بریم اکای بهروز پول تر راکت اکادیون شیر پردن بگی شاکادیون شیروی نر بکا فونون 3200 او شوا 1800 اوی گریش بود دور مادر بودم دیگه دور مادر بودم دیگه 3200 45 اکادیون 45 پاپا یا 500 روبلی 500 روبلی رفته خیلی 45 اکای با اکادیون پول گذاشت همون شیر پلان میگه پول گذاشت ولی شیروی نه 3200 روبل او شوا تمام میدیم اکای 5 شیر پلانگو 10 شش خوله رقم یک اکای محمود رقم 11 رقم 2 اکای بخا رقم 2 10 رقم 4 اکای امین 22 اکای امین او شش پلنگ 500 رو بمیتون در اکای مونده کارتو شیر پلنگو مانا خیلی میجا کسی 14 با اکای پامیر او شامگه شیر پلنگو انا که گلا داو تا کنیم کفون تا کنیم اکای امین شیر پلنگ او شچوا 500 بتون شیر پلنگو بگه دکی 500 بتون اکای امین دکی 500 بتون میدونم که خطی 45 رفت اگه خطی 5 رقم حسمی اکای شعرو جان شیر پلنگ
Akay şorucan joy kholu nadom sher falan. Verin akajonu. Akajonu buna saki akay şu amin kız bu rakip misin? Akami çorda akay falan verin. Au mega falango. Au gula da o ta kan kapona saka şey falango. Akay aminjon bu ki rakip pula butun. 3200 gazak rakip taksim kunun. Verin. Akay şey falan. Kom akay bu rakip butun. Akharam raftagim. Amin yaksın buradayım. Amin yasmi buradayım. Agar asmi dakar bakha boshim. Yasmi dakar bakha butun. Akay aminjon javob şey falan. Ben benim kanalım bulu kanık neyse. Uçma kızım benim sonraki şey falan bu da. Bunu sıcak bakın. Avacım ege akay bakhadım vereyim yaksimi. Okey bakha. Khati akay bakha yaksimi raftagi buday. Akay bakha khati şey falan hazorsimi raftagi akay amin. Khati akay bakha yaksimi raftagi. Enol bey. Akay bakha rızık kudum vereyim. Okey bro. Akay bakha guftagan esa chansimi khati akay sherali guftagan chansimi. Şeranda 500. Tamam. Akay amin dayish 500. Akay şey bacha 300 doshti 800 میلیون 600 روبل دیگه 500 رو akay khati akay bakha mega 500 tamam. Akay bakha 1000 akay bakha rakam 2200 داشتی 500 اومد تا 1700 میمونه 1500 دیگه در رقم دوزی. Akay mahmud 100 روبل دیگه. Akay eşim şey falan چور شش اختر 200 روبل دیگه. بریم. Akay bakha ختم میمونه 3200 بود akay amin. 3200 دیگه درجه داشت akay میمونه 3400 دیگه. یا استغفر 2400 دیگه دوخی. Akay 2400 دیگه. بریم şey پلنگو. Tamam. Saat foydan benim akay pay boza devam ettim. Akay milyon 2400 doğru ya sima. Benim akay panç. Akay panç şey پلنگو 21. Akay şaş. Akay şaş da eyo toyist. Akay haf. Akay haf yoz da. Akay yak 22. Akay 2 şey پلنگو. Yoz hatta 10 hazma çiğ ozanım da. Akay ise 22. Akay 4 şey پلنگو. Hoki xınık da. Akajano bur akami se akay bakhala o şamege ba bislizan mene dar mesela akami çok pravila. Au mega akay bakhala nar dinina. O şava. Akay şey rakhidu şey bacha. 300 dosh akajoni ma u akado do şava. 800 ruble rakam da buzur onu 800 ruble mega ozi. Ya bu ay bozu bu minus mega bu mena 400 ruble. Bari apay em milyon tu amin ka tanagun. Milyon tu guftim ya saata kordan hozim ya yak sana şey rekord ni. Bene şey پلنگو. Au megen şeroy na. Kartar alişko. این akay kartar peşina. Benim daş yakın var. Bunu uçum şu an. Babaka. Çıkar kadar bir sürü. Akay mahmucun şey falan da komentar amına akacak. Akajonu abi rakam yak mı 22 بود. Akajonu abi rakam yak mı 22 بود. Yo akay efiriz kafaya. O zaten akajonu bir sıkıntı rakam yak abinin. Bana zaten mega rakam yak 22. Okey memur diyorlar biz size gibi. Akay Mahmud.
Akay Mahmud رقم یک 12 بوده من 22 گفتم میشه رقم یک 12 آکا میره شیپالانگو کارتای نو گفتنم دا کارتای نو بچون برای شیپالانگو آکای محمود جون رقم یک 12 بوده آکا جون رقم یک 12 شیپالانگ رقم یک 12 میریم یک از پیک یک از خولای آکا جون دست خوک کنون میریم شیرو نه او میگه آکا ایش آکا محمود او میگه شیپالانگو این دست همین کارتای نه خود تو مخته میشن کو اونا شد تا پارا که وایرو میشه آکای محمود شیپالانگ رقم یک 12 بود بریم داشت او میگه شیپالانگو اینا کارتن گفته ناو کن کارتن هم ناو کردم میره شیپالانگو رقم 13 بود میره کارتن ناو کردم پیا و این کارتن اومد میکنه بچه که محمود جون 12 بود چکاری شدیم کاکا جون میره شیره نه او میگه آکای محمود ای بلند کامل با چه کنشی سر آکای محمود او میگه شیپالانگ آکای امی جون ویگی 3200 روبل بود شیپالانگ ویگی 3200 روبل بود انا 3200 500 شما 1700 ادامه داد یک هزار شیپالانگ 10200 شما داد 200 دیگه داشت 10400 مون یک هزار ما بین شری دار من دو کارت نفت مخته میشم سیل بابا میشه وزی رقم میشه در رقم 4 میره او میگه شیپالانگو نه تو میگه محمود جون ناری دا نه شما دی اونای کارت او برا میره شیپالانگو اکای شیر میمونه تا 400 روبل دیگه آکای باخر 1500 داشت میمونه 1900 دیگه آکای محمود او شدیم آکای اشین او شدیم یک شیپالانگو رقم 4 میشون کس بزنه 600 باشه نه 400 آخه آکای شیر مخته 400 گفتم آکا جون 300 نگفتم آکای شیر 600 داری گفتم مینوس کنه 400 نون بله شیپالانگو رقم 4 رقم 4 شیپالانگو خوکی خنه 20 رقم 5 رقم 5 نه 400 رقم 5 22 رقم 6 رقم 6 شیپالانگو 11 رقم 7 رقم 7 22 رقم 1 آکای محمود رقم 1 20 رقم